Selamun aleyküm. Aka Abdullah salam alaikum شبکه شما نکجون Добро пожаловать, здравствуй. شانش پلنگو او میگه بره شرینا
Não efira sardı radyo, não seminuş efira sardı. Efira ganda der sardı de korduşun. Yine karton Azerbaycan kazan pı kadar ötesi vazir bak. Hamu arasında sos kadim. Now koraşlı mı gün akademima. Na как durumda akademi seminuş çoğunmuş efira sardı gün. Now durumda efira padisi kesa. Ölmeye şaşırıyor açan. Ne oldu bunu? Ama kasak şoma şöyle ama kasak şoma akoy budingaru kadın budingara rakam megire akademi. Boza ve davanayım. Ne oldu durumda gençler falan. O çirat megire. Hamar rakamız kolya. Şu an çıkıyor. Ne kanka Atatürk. Aktif su. Tamam kanka. Bu tarafa. Bu bir. Su fazla bu bir. Tamam. Şurada danış. Hanife bakayım. Hanife bak peş. Ama kasak şuna şöyle falan. Ama kasak şuna değil. Akademi ama kasak şuna rakam megire şöyle ne? Şuna şey falan. Ama kasak şuna değil. شما شرپرنگو شما ادامه رقم میگیرین شریدا رقم میگیرین
هر کی مو آکاجونو شیرپالنگو خشون شروینا هم کسا خشونی آکاجونو رقم گیرو رقم میگه شیرپالنگو رقم گیرو رقم میگیریم آکاجونو رقم خولی داره هم رقم خولی های بوزی ناف سال اگه نکن بوزی میاد آکاجونو بوزی گار میکنه شیرپالنگو میدونیم آکاجونو و شیرپالنگو شروینا رقم میگیریم آکاجونو بوزینگارو بگیدی گفتی حسب الله حسبی یا و ماسکوی هیله گفتی حسب الله بگیدی شیرپالنگو شروینا که موشگی فرما شیرپالنگو شروینا آکاجونو او آدمو رقمگی رقم میگه شروینا آدمو رقم میگه شیرپالنگو شروینا رقم میگیریم رقمگی رو رقم میگیریم
شما شیرین هم مکسخ شما اکی محمدی رجب زاده شما شیر بچه یا کدام خیلی شیرین رقم 5 اختر کجانی ما رقم 5 زاین میکنه در افراز حاضر بچه کو هیچ کنی سانکو اجداد میکنه bir defa nazım 10 minut sardan onu bachcha ko ama kasa khshode au megen dars borç böyle şeyler Akıllı kompüter koy onda da çok mutluyum. Akıllı kompüter koy onda da derece akıllı kompüter koy onda. Ne var akıllı ama ne oldu kompüter padlisa kaysam şey bacho. Akıllı havdil kompüter bozma da kompüter kaçı silka padlisa kaysam şey bacho. Silka padlisa kaysam silka kaçı ma silka. یک ساعت چند آدم رو که 5 تا در واتساپ 5 تا میشه خیلی نداره باشه اگه پلیسا که چند وقت میگیره اینجا رفته است پلیس خیلی چه باشه کام تو خیلی خوشامده شروع دارم مکسا خوشامده او کم آنجا با نام جویدون باشه و چند نمره ناز رکت کرده که مکجون 10 بار رکت میکشید پلنگو با نام جویدون بله شروع با نام جویدون بریا او میگیم شروع نمیدیم داشت باشه که چکار کنیم ادامه اجداد میکنیم مکجونی ما اولی هیچ کنیست یا که محمودی هست دابا موزه کوی بزرگار میدرویم میجنگیم او اکه مجوجون شما 2 و 4 شباچه خدد 2 و 4 اکه خدد اکجون پول دوما شباچه اکه پول دوما نویس میکنم اکادمی هم تو ماخشی ریفر کانتر دیر سالگی کانتر نه خود دیر سالگی و چند 6 5 سال دیم 4 سال دیم 4 سال دا تویز آره مدام کانتر که اکادمی میریم اکادمی مجوهی شما دی با نام جویدون میبره اکادمی با نام جویدون کارتا با نام جویدون میبره شما چه بریم اکادمی محمدی شیرپرنگ اکادمی 5 گیف سای اکادمی مجوهی اکادمی 2 و 4 گیف سای بله شیرپرنگو شروع نار 2 و 4 اکتای آکادمی رقم خوری شیرپرنگو کجا شدن بزرگارم کجا شدن شروع نار آکادمی شناسوتون فیزیکا پادلی سکنی خواهد بودن بجنگی خدشون
Bu dönem bir can geçiyor ha. Au geçiyor ha. 2 4 5 girtegen modagish oluyor. Öyle şey falan. Öyle dansı bir şey. Gamı takacağım bu sarşı haftan gidiyor. Mesela akacağım bebinin şu anda bu tuğrama rakıta kalıyor mu da geldi takacağım ha. Alkoholün problemi akamadım var çون هم اقساق شما شیرپناهگاه و هم اقساق شما دین هر کی او رو یاد کرد از آن برخوردار بود تو توانی دوستان رو گم مکن دوستانی مهربان او اکای صبر سلام علیکم شیر بچه رقم خالی داریم 1 3 7 6 1 3 7 6 خالی شیر بچه رقم میگیریم اکای مجاهد شیر بچه 900 آمدگه کجون ما 900 آمدگه شیرینا نرین دانشی اکادمی رقم گیرو کیل کول کیل و کل رقم شیشه گرفتیم سکجون راکتا کشر بچه راکتا شای بود الو همه کجون الکسان شو بچه نوروی کارتا داریم آخر 60 سکوت همه کجون چی چرا در کدام واتساپ دارم که تماس واتساپ در تلفن ماشی بچه کیا نکنی کرد تا چند کدام رقم بگیم سکجون خب اکای سام رقم 7 گرفتیم تا در این نوره که در کامنتر zakrypit کرده کش تا همینجا zakrypit کرده اینیم در روی کنین 60 شروع نه 60 آخرش اکای اتکور راکت اکل بچه شا اکای سام راکت اکل اکای سام رقمی 7 گرفتای بریم داشی اکای اتکور رقم 6 گرفتای شروع بچه اکای محمدی 300 شمارگی بود بله شهر بچه ها رقم 1 سه بله حسار تیوی اکای حسار تیوی رقم 1 گرفتیم تکجون راکت شهر بچه ها اکای حسار در نمره 60 شهر بچه ها در نمره 60 در کامنتر zakrypit کرده بگیرین شا ها کسا شما شیرپناهگاه راکت شروع نه رقم 3 خالی داره شیرپناهگاه آدمی که در کانال رقم 3 مو خالی شروع نه رقم 3 خالی شهر بچه ها ما نکنه میدونیم رقم 3 خالی های اکای اتکور 100 دوما دکا
Акай сабр сад дига дом акаҷон. Акай ҳисор. Ракета кишербача акай ҳисор. Саду бурдама ҳама сад мипартоху. Мерем ҳисоб китоб мекунем. Акай Маҳмуд шерпаланг мемонад 200 рублет. Акай Муҷоҳид 700 рублет мемонад шербача. Сабр ОО уткур 100 рублет ОО. Акай ҳисори 100 рублет ОО. бале шерпаланго рақами семон холия шерина да 5 кас мекашо эда 6 кас мекашо. Вигиш 500 рубл шербачо то одам шудана мо бузя на фоге шерина оли одам нестави одам мешавад. ҳама каса хушони шерина ҳама каса хуш омадем. хурсанд омадем. бале ака ҳисор ҳисрав тоидаҷа ака пулу дама ту савад некун шерпаланго. бале академ кас мере шерпаланго мере шерина шомаде ау бегем шерина ау бегем акаҷон рақами се холи дорем шерпаланго рақами се холи дорем мере рақами 5 шерпаланго рақами се холи рақами се дама мекашем. вигиш 500 рубл мемонад шерпаланго вигиш 500 рубл шерина вигиш 500 рубл шербачо. як ду се мере акаҷону акай Маҳмуд 200 мемонад акай Муҷоҳид 700 мемонад акай Сабр ОО акай уткур ОО акай ҳисор ОО. шерпаланго рақами 5 дамекшон рақами 5 рақами 5 шерина 21 рақами 6 рақами 6 шерпаланго 20 рақами 7 шерпаланго 21 рақами 1 шерпаланго 21 рақами 2 шерпаланго 11 рақами 4 шерпаланго 20 акаҷону картому вара шед 21 шерпалангои варадро марҳамат вара медорем 500 се кас вара ка 200 вара шерпаланго 200 вара ки медорояд. ау меге мерем сабр ау шерина ау ҳеҷ ка надорад ами рақами се кас мекасем 1 7 5 вара карагар. акай сафарсаид хуш омадӣ. акай Муҷоҳид мега 2-4 медорум мерем шерпаланго ҳама каса хуш омадӣ шерина акай сафарсаид нари бину хуш омад шербача. ин ака бузингар омада бузи барбаша акаҷома ҷади чигиром ки боре бузи мекардам шерпаланго ҳама каса хуш омад шерина нар тонбинме хуш омадӣ бахудо хуш омадӣ. бахшиш акай худоидод мерисем шерпаланг мерисем ҷо холӣ меша шерпаланг баъд ҳамикон аз 2-3 касама хиёлем холӣ меша мерисем шерпаланго мерисем ҷо чигиром рафтем. акаҷона мерем дарши болши ана шерпаланго вараши рақами 7 рақами 5 рақами 1 акай Муҷоҳид 2-4 медорум акай Муҷоҳид рақами 2-4 шуда вара медорум вардай 2-4 ки дора рақами се холи акай Миралиҷон вараш ага шерпаланг 200 рублия рақами се холи акай Сафарсаид наиса медоем акай Сафарсаид рақами се ра метем вигиш амонем 1000 Сафарсаид наисунта акаҷон наисунта шербача наисунта мерем шерина шерпаланго мерем рақами семон удо холи буд идо пул шуд анаку мерем шерина ҳама каса хуш омади шерпаланго бозимон ранги дигар шуд акаҷону он буда ҳама каса мерем дарси болш акаҷону акай Сафарсаид худоидод акай Миралиҷон шерпаланг мерисем оди рақаму холӣ меша баъд ҳамин кун 2-3 рақам холӣ меша шерина мерем бузия дига маъна мекунем рақами 7 5 1 вара кагар рақами 6 мерем шерина
Akay Safarsaycı raket hem köşeli dönen raket hem köşeli baça. Ben şöyle hem arkadaşlar şu anda bugün ben rakami şaş. Akay Safarsaycı raket hem Akay Safarsaycı raket hem köşeli baça raket. Zaten davaşı boğuşu. Şu an şöyle şu anda. Akay bu johidir akam tadır var şey falan ona çor ana hafsat çorsta geçiyor. Sesandro bilgiler şey baça ona Akay Safarsayı şey baça raket kakacını al. Akadyon rakam işaret خاله akam ne düşünürsen. Sarf edelim. Rakam işaret akam mirali metodavara akam mirali jo şey falan. Rakam işaret megi akam mirali. Opa. Nıhsal akay safarsaydı bana memnun hafsa digar. Akay брат, какой номер есть? У меня сейчас дан момент из вара брат, вара. Шер паланго ракам шаш мохоля шаш канам га шер на ракам шаш давале садрула холия. Акай мирали ракам шаш бутун та шер бача. Akay mehruj ta şaş. Akay mehruj rakam şaş adamın da sazbuli varaya raketa kakajon. Akay mehruj raketa kın. Tokyo. Toshino salon. Tokyo tosh proto. Salam aleyküm akajon. Akay mehruj. Şey palan rakami. Şaş ayakta da sazbuli raketa kın. Şaş. Ben şey palan go pansa cami. İşte böyle sazbuli. Şeroyna. Akay mehruj raketa mekra uzun mekra. Akay mehrujon. Vadi şey palan go rakam kolun dorim. Yakın bu çiğler Akay Safarsayı day. Akay Safarsayı icra kın. Bakıyorum rakam ya kabul kolum işe şer baça. Rakam ya kabul kolum işe. Böyle şey var. Akay mevro rakam işe sezonun dışarı rakete kın. Şerine. Ya yakın خود بازی رفتم اون دل افراز ساعت ساعتای 14 بود چون 4 افراز ساعت در 4:15. برای خاطر yakın بازی رفتم انا مداون میشه که جنو مداون rakete kın. Akay Mehroj در کدام نمره راکت کشی بچه نمره نه آخر اگر که دو نمره پیش نکرده باشی خیلی دوام کرده باشه اکثر پرابلم نیست لیکن نمره نه آخر اگر که مهروج آیت فرشه بچه در نمره 60 راکت کنه چرا نه akay Mehroj راکت کنه akay Mehroj پولش نیومده ای نه akay akay پول اومده akay ترینکاتیجی شیر پلنگ شما شیرینا جدال میکنم akay جنوبا akay Mehroj پولش اومده آش akay Mehroj فتی akay ترینکاتیجی جدال میکنیم بعد akay سفارسایی akay میرالی اگر akay میرالی نباشه akay Mehroj خیلی akay جون باز رقم یک خبر تا خالی میشه akay سفارسایی akay میتیم میرم رقم 6 دیگه 1000 سال رقم 6 شیر پلنگو 20 رقم 7 شیر پلنگو 12 رقم 1 شیر پلنگو او 30 رقم 2 شیر پلنگو 10 رقم 3 شیر پلنگو 22 رقم 4 شیر پلنگو 20 رقم 5 باشه شروع نه او میگم میره رقم 5 22 اکو وارد جزیره کده رقمی 1 اکر او شام میگم با 31 زده شیر پلنگ او شام رقم 2 میریم akay utkur akay sabır şey bacho pastorin akay utkur akay sabır şerina pastorin akay utkur akay sabır akay safar hamida mesim akay trinkatıcı şey bacha da o şey atakacın hiç önemli to okra katıkını mezan şerina ama akay o jojon pastor şey bacha biraz bozingare ondan beri akay utkur akay sabır hamida şerina نباشه رقمات نوبتون بره باشه بچه‌ها akay safarsayı در اینجا شه بچه‌ها akay safarsayı böyle شه بچه‌ها بابا akay safarsayı رقم 7 6 3 مخوله کدوم شما میگیره کجونو رقمی 1 زد رقم 2 میریم
Akay Safarsari rakami 7 6 3 خولیا Akay Mehrojon Şefan Okya Katime Şakajonov rakam Akay Safarsari da vakti Akay Safarsari meğer rakami 6 tamam Akay Safarsari rakami 6 girftay Olme Şakajonov Akay Safar rakami 6 Şebaça dodum ta ka 700 mundagim numuna 600 o Akay Hisori Şerifaran memuna 1000 Meri Akay Sabra bozi buromad Akay Umid Akay Umid megum Akay Mehroj hamja dai Akay Mehroj megum Akay Trinkati Akay Mirali oxi Akay Mirali jon hamja Şebaça نباشد Akay Trinkatici metin Akay Mehroj rakami sera dodum ta Akay Mehroj rakami sera dodum ta kajon Akay Mehroj rakami sera ta kajon akitakın Akay kajon Akay Mujoy Şerifaran sali digar memuna kajon ma de rakam davara dovari bir kajon 700 بود memuna 300 memuna 100 ana Akay Mahmadi rakami 3 rakami 5 memuna Akay sali digar Şebaça Akay Trinkatici damja Şebaça Akay Trinkatici Akay Trinkatici damja Şerina Akay Trinkatici damja kajon Alo Akay Trinkatici damja O Akay باز هم رسیدن دار Akay Trinkatici falan nesi rakami 6 Akay Safarsari rakami 6 dodum rakami 6 خونونکو rakami 7 Şebaça خولیا rakami 7 خولیا kajonov rakami 7 خولیا rakam giro rakami 7 خولیا Akay Mehroj 400 روی کردیم اون 300 رو bilga Şebaça Akajonov rakam giro ona Akay Trinkatici ki jada kajon Tamam gam nezmerim Akajonov men sokunum yak 2 3 4 5 6 yak 2 3 4 5 6 bale meri Akay Mahmud Sad Akay Mujoy Sad mundage Akay Mehroj rakami 300 memuna Akay Safarsari Şebaça 700 mundage 600 memuna Akay Hisortivi Şebaça 1000 memuna meri dashi borç rakami 2 Akajon rakami خورده rakami 7 rakami 2 rakami 2 20 rakami 3 rakami 3 Şerpalango 22 rakami 4 rakami 4 Şerena 20 rakami 5 rakami 5 Şerpalango 21 rakami 6 rakami 6 Şerena 22 rakami 7 boşa Şerpalango au 21 خب کامل rakami 1 rakami 1 Şerena 10 Akajonov bu rakami yagon kas 6 qati 3 دیگه Akoy varadro marhamat vara medune Şerpalango vara 300 rubli Şerena varadro ki medune hisortivi pas Akay hisortivi davara pas Akay poli pas Akay hisortivi Mere Şerpalango varadro vara medune hisortivi da poli pas yo davara pasi Akoy varadro nabошад harj mekashun 2 vara çorbani vara 2 vara çorbadi vara çor kiya çıkı 2 vara çorbadi vara bale Akay Mujoy 2 çor axtay kakajon Tamam Akay Hisortivi raketa kakajon nomurta raketa da pulta Tamam Akajon 2 çor axtay 2 da vara Akajova 4 ta badi vara pas mega 2 vara çor badi vara Kaç dikkat 2 kaçama kasım hiç kane söz na bozya sarkarage çor vara bale hiç kane sarkajon ma na bozya sarkarage to odam meduram da hamin rakam 6 isteme kaşın Şerpalango Jidad makine bozum ona bakşem
акаҷону рақами як рақами 7 мухолия шерида бозингаро рақами як рақами 7 мухолия шерпаранго рақами як рақами 7 мухолия бозира маъна мекунед рақами 6 акай сафарсаид буд рақами 7 боша акаҷон рақами рақами 3 боша акай муҷоҳид акай муҷоҳид мега дия давара будро тамом акай муҷоҳиҷон ду давара тамом се каса мекасакани шерпаранго акай муҷоҳид мега дира медурунум тамом акаҷон 4 давара пас кард да дуворагар тамом акай муҷоҳиҷон рақами 2 давара медурум шербача акай муҷоҳид сад дори сад дигар акай таки шербача 100 рубл дор акаҷон сад дигар акай таки шерида бере дарси борши бере шерпаранго рақами ана севу рақами 6 барака акун хуша нишона рақами 3 ай 4 мерен 4 хола 5 хола ай 6 мерен шерпаранго 6 2 3 6 2 3 6 2 3 ака адвилҷон чӣ ҷо бутем мети акагон шерпаран мети ака якон шерпаран акаҷон 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 акаҷон ту мара гуфти кай рақам 1 то рақами 7 ҳама шама кадом шама то шерпаран хонду сабшин шери на берем акай муҷоҳи шерпаран са дигар акиса какаҷони ма са дигар акиса кака берем далши кас мезан ош шава чанд вара 300 рубля 200 дигар тоидухи вара 300 рубля вик 800 рубл мекунуша 800 рубл 100 шами дар май мерава акай муҷоҳиҷон 100 дошти шерпаран вара 200 мемуна ана 600 рӯи кади меша 700 500 рубл дигар шербача мемуна давоз бига акаҷони ма 600 рӯи кади шербача май бурга мебинум акаҷон 600 рӯи кади қати сади дагид 700 вара 300 акаҷон мемуна то 400 рубл дигар дохи 400 рубл дигар акаҷон давоз биги боя бурга шербача буфаҳмон таки вара 300 акаҷон 600 рӯи кади 100 дошти 700 ай 700 300 мега 400 дигар мемуна бера шерпаранго рақами 6 мекушом кас безан 800 рубл шо рақами 6 шерпаранго 20 акай авдун мегӯям якай то ҳафта як то ҳафта теко оха ка нафаҳмед рақами якам то рақами ҳафта бутун та рақами 2 рақами 2 ау 30 рақами 3 рақами 3 хоки хина 12 ако бу рақами 2 рақами 2 басида акай авдулҷон кадом рақама бутун та ҳоз мегӯ холиёш кадом акаҷон акай авдул шерпаран як 7 холия кадомша мегирӣ акай авдул як 7 холия шербача саи меҳроҷон оши шавшея акай як 7 холия кадомша мегирӣ бале акай меҳроҷ оши шав авдул мегирӣ шерпаран мере дарси борши ҳама акай муҷоҳи чоро дахтар акай як 7 холия шерера бозингаро рақам як 7 холия нест ягон бозингар рақам як 7 холия шербачао айёк тафт не акаҷони хинаишам хуб бозӣ кардам чӣ метавон шербача акай авдуҷон як ҳафта зайн та як ҳафта мухолия тамом на комбинушерои на як 7 мухолия шерпаранго рақами як 7 мухолия ҳеҷ канеса рақамгиро рақами ау рақами як 7 мухолия шерои на рақами як 7 мухолия рақами дизай рақами 3 меро шерпаранго шерои на рақами як 7 мухолия бозингаро ду рақами холӣ дорем шерпаранго ду рақами холӣ мерем акай маҳмуд шерпаран оо акай муҷоҳид 400 дошт мемуна 1000 дигар 800 1200 меша ду карта давоз медурам акаҷон ма 1000 мемуна шерпаран акай меҳроҷ шерина мемуна 200 рубли дигар акай сафар мемуна 500 рубл дигар шербача 600 дошти акай ҳисори айбозӣ пас кард якша
انا اکای صبرم ایگوزی چه پاس کرد اکاجونو رقم ویرو دو رقم خول داره رقم یک هفت مو خوله شروع نار اکای مجاهی جون والا سصدی دو رقم والا کرده بود اکاجون بعد گفتم کو فهمون تا اکاجون 10 بولگا اکاجون فهمون تو اکای مجاهی جون والا سصدی 400 میمونه شه بچا گفتم انا والا سصدی دو رقم والا کرده بود اکاجون دو رقم والا همه کارتو پر بود که فهم اکای مجاهی جون آوادته آخی نمیگه اکای عبدال اکای عبدال اکای میگه رقم یکم تی میره شه پلنگو میونه میره رقم صدش ما اکای عبدال فهمونده سام هم مثلا جوجو شپانا اکای عبدال فهمونده سام که شری نه اکاجون من نمیشه اکای میگه کی میشه رقم اینجا به رقم سه میره شه پلنگو پس میزنه او شاش شتا رفت رقم سه رقم یک کدوم اکای اکای مهروج رقم سه 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 خوکی خنوگ 11 رقم 7 12 رقم یک که مروج گریف 20 رقم 2 شد پرانگو 20 اکا بور رقمی 4 که اکا مجاید او شامگیم با 22 شد بچه زدن بریم درس باشه رقمی 5 شروع نه رقمی 5 مخولی اکا مروج رقم یک همه گیر تو آخیر شد پرانگ اگر بگیری سر دیگر اکی تا میگه که اکا جو نگیری پس رفت پس اکاجونو رقم یک هفت مخولی شروع نه رقم یک هفت مخولی بهرو شروع نه رقم یک هفت مخولی یک مرگی او اکای ساعت برو رقم هفت نگیری کرد شیر بچه خشون اکاجون رقم یک کلون اکای سفر سایی رقم هفت کلون اکای ساعت مرو اکاجون خشون شیر فلان در چه دکتوهایی رفتیم نمیسیم اکاجونو اون اکای ساعت مرو اون رقم هفت نگیری من درس بورتی اکای ساعت مرو جون رقم هفت شیر بچه اختار شیر نه بازی ناوک شدگیم اکاجونو بازی خواهد تنسی سر همه تا بخشیش انا همه شواز ناو آمدگیم همه کسا ناو جمع شدیم بگم کو خطر جمع شد با همه چون شیر شوند او اومه جون براد پدرزی 60 سوابودی نومر بودید براد جون اومه جون پدرزی مینوتش کابرات کی 60 شد بودید درمانه بعد بود بره دار شره نه این نار کمبینوم او شیر پلانگو شروع نه رقم 14 رقم 5 میری اکای ساعت روش نماشه خشون شیر نه اکای بوزینگاری خوبه اکاجون خیلی دارم بگم اکای همه یمیوزان جنگی داد اکای سفر سایید بودی نبودی برین شیر پلانگو اکای محمود رقم 25 در اینجا اکای محمود تمام اکای محمود همینجا دایی محمود رقم 5 نبوشن نموتو اکای اومجون میتون برات اومجون نومر 5 свободный скиньте деньги по-братски тебе дам номер 5 اکای مجاهی شیرپانا رقم 2 4 اختار اکاجون کارتا زد بمونه 1400 رو بگه شیرپانچه 1000 داشتی دی کارتا دا بزرگ اکای مهرو شیرپانا میمونه 100 او رقم یک پاس کردن اکای سفر رقم 6 درو رقم 6 یک درو شیرپانا میمونه 300 رو دیگه اکاجون ما اکای سعد مرود شیرپانا اکام دا صدقه تمام اکای سعد مرود رقم 7 شیرپانا گرفت تا میمونه شاکمون رقم که 500 میمونه 400 دیگه شیرپانا اکای امید جون اکای امید جون نومر 5 тебе брат скинь 100 рублей по-братски мерин дарси ҳама каса хушони шерпалангу ай ҳама то бахши бозӣ мекунанд та пауза ба кадом хотир ки имрӯз эфира беҳад акаҷон дер саъатҳои соатҳои 4:15 буд 4:20 сар шуд акаҷон айдами кор бурдина картаҳоамона заблокировать кардан акаҷон айрӯз пул рӯй карда меши ма айсин рӯй карда метавонистум ба дигар картаҳоитон харисардем ба 48 ора рафтем ҳамаша ҷобаҷо кардем ҳамин ака умеҷон 20 по-братски скин о умеҷон деньги омад деньги пришёл брат пришёл
Номер 5, брат, у тебя осталось тебе 0, 0, 0, 0, 0, 0. Давай, бачахо. Номер 5, Ака Умеджон. Ака Умеджон, брат, ты здесь? Умеджон, брат, ты здесь? Верим. Да, брат, номер 5 у тебя вот сейчас я открою. Номер 5. Номер 5, Шерпаланго. Номер 5, 10, брат мой. Рахами Шаш. Рахами Шаш, Шерпаланго, Шерена, 21, 21. Рахами Хав. Рахами Хав, Шерпаланго, 20, 20. Рахами Як. Рахами Як, Шерпаланго, 10. Рахами 2. Рахами 2, Шерена, Хокки Хныг, 11. Рахами 3. Рахами 3, Шерпаланго, 12. Рахами 4. Рахами 4, Шерпаланго, Рахами 4, Шерпаланго, 11. Акаджоно Булбул, Рахами Шашай. Ki был Шаш? Рахами Шаш, Акай Сафарсаи. Шерпалан ба 21 тугри 20, 20, 11, 11, 12 тугри. Акай оша мегем Рахами Хав بریم. سپاس. اومجون سپاس. گرگ Акай مهرجون شون شد. چند شدینا. брат اومجون پاس. брат اومجون پافتور. хорошо, братский ничего по-братски. Акаджоно Рахами Шаш мо холиаш. Шерона Рахами Шаш мо холиаш. Рахами Шаш мегохи. Рахами Хав мо پدرش هفت می‌کنم. اکادیون رقم 3 مخوله اکه و چند بود؟ مهروش. اکادیون رقم 3 مخوله شرپالنگو ادامه رقم 3 مخوله. شروع نه رقم 3 مون پاس کردیم. بله در شروع او شاکت زده سای. اکادیون رقم 3 مخوله شروع نه رقم 3 مخوله. اما کسا شما شرپالنگو او میگن من درسی برشی. هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانید دوستان رقم 6 رقم آفرین شرپالنگو رقم داشتید. پافتور سه پافتور باشه جان اکای مهروش رقم شده بچه‌ها. او پول دوما شده بچه‌ها میریم. اکای محمود در بودی برونگر اکای مجوی شرپالنگ 1200 روبل میونه شرینا. اومجون ایشو او اکای مهروش رقم 3 700 روبل میونه 600 روبل دیگه بچه‌ها. اکای سفر لک یک شش اختش 300 کارت زد میونه 700 روبل دیگه شرینا. اکای ساعت برو شرپالنگ رقم 7 اختر 400 میونه 300 روبل دیگه شده بچه‌ها. توغرا کجونی ما توغری بریم درس بورشی کس میتونه آف شوا رقم 7 رقم 7 اکای ساعت مرود رقم 7 20 رقم 1 شه بچو رقم 1 11 رقم 2 شرپالنگو او 33 رقم 3 شرپالنگو رقم 3 مشارکت جونی ما 11 رقم 4 شرپالنگو رقم 4 21 رقم 5 اومجون رقم 5 10 اومجون رقم 6 شرپالنگو 20 20 акаҷоно братани по-русски як ҳаст агар рақами 33 зада оша мега мерам рақами 3 брат умеҷон пас хорошо братҷон если пас хорошо добро паловад ишо брат мой спасибо за игра мене шерпаланго рақами 5 мухола шерона акаҷоно рақами 5 мухола шерона рақами 5 мухола акой рақамги рақами 5 мухола мене дарси боши Да, понял, да. 32 или 33 вроде. 32, 33 умеджан. У тебя умеджан 10, да, номер 2 или 33. Böyle şerpalango akacını var akan panç kola şerona hiç rakan pan getirirsen. Se grija ya zaten buğuz kaliten buğuz rakam bizde rakam semeni. شرپالنگو رقم 5 هیچ کنه بگیره رقم 5 اکادیونو هیچ رقم 5 نگیره اکادیونو یک پارتو میکنه رقم 5 نمیشه اکادیونو ویدی که 500 روبل تو اگه شده شه بچو برای کی این خیلی نوی گدامشه دامو شره نه یک دو سه
سوکتون میکنه شیر پلنگو اکن مجاهدون رقم 2200 شیر پلنگ 1400 میمونیم اکن امید بر بازی برام 5 اکن مهرو شیر پلنگ 600 میمون 500 روبل دیگه شیرینار اکن سفر ساید 700 500 دیگه میمون رقم دو رقم ما اکن ساعت برو شیر پلنگ 300 کجا میمون 200 روبل دیگه رقم دو شیر پلنگ پراوی لکجو پراوی رقم سمک شوی رقم اسمو بگیم بغوزنه که خودم بغوز شده نیست شیر پلنگو 10 رقم 4 شیر پلنگو 20 رقم 6 شیر پلنگو 12 رقم 7 شیر پلنگو 10 اکادون رقم خلده رقم 5 خله رقم 1 شیر پلنگو 21 رقم 2 شیر پلنگو 21 اکادونو بو رقم یکم کس 21 وارا کرده وارادرو مرحمت وارا میدونه شیر پلنگو وارادرو مرحمت وارا میدونه اکه وارا 200 روبل میکنه نه 350 300 وارا شیر پلنگو هم دختو میره دامن میره وارا دا پاس تمام اکه میره وارا دا پاس بده شیر پلنگو وارادرو رقم وارا میدونه رقم وارادرو رقم وارا میدونه ایسه کارته که بودی نشون تا کاشید چرا 20 درجه بده اکادونو هیچ کنار درست باید هر دیگه شما میکشم شده بود دیگه کشما داره دیده نه معلوم هیچ کنار بداره باید یک دونه میکشم شده اینا اوه تمام باید یک دونه برگم میکشم بچه ها وارد پاس رو فرود وارد چند یک شهر پلان وارد 300 بود در باید اشتر یکم کشما درست تو خدخشان کشیده میتون تمام شده اینا برن دارسی باید شهر پلانگو اکادونو رقم 5 دا بازی پراسوی خوله شروع نه دا بازی پراسوی رقم 5 خوله شیر پلنگو رقم 5 دا بازی پراسوی خوله تمام او اکر باردا شما دی رقم 5 اخیر شه بچا راکت کو دارم واره میکشم دا من دی واره میدونم که پروست میکشم شو واره 6 کنه درما رقم 5 اخیر کجون روی کجون میگیرم میتونم شه بچا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 5 رقم خوله رقم 2 رقم 2 اکی وجوهی رقم 2 شیر پلنگو 21 رقم 1 اکی سفر سای رقم 1 شیر پلنگو 10 اکادونو بو رقم 1 اکی رقم 2 اکی با 22 ابا 21 توی زده اوشتم اگه شیر پلنگو مانا بره دارش باشه رقم 3 شروع دار اکای بارودا در نوری که ناو زکریفی کرگن شیر بچه در این نور پارتا شروع نا اما کسا شما شیر پلنگو هر کی ما رو یاد کرد از اون واسه دار بود تا تاونی دوستان بومکو دوستان بومکو جهان به دوست بودن مشکل است مشکلات کن کسان رو بومکو این دوست در این اما کسا شما شیر نا بره شیر پلنگو بره دارش باشی بازی هم من نمیتونیم هر کی ما رو یاد کرد از اون روز واسه دار بود نه هم میشه شیر پلنگو شما ده شیر نا همه کسا شما شده نه همه کسا شما ده نه شیر پلنگو رقم 2 رقم 3 میریم اکای بارودا رقم 5 اختار شیر بچه رکتا که شده نه رقم 5 اختار کجا نیما رقم 5 اکای بارودا نه شیر پلنگو اکای بارودا رقم 5 اختار رکتا که کجا رقم 5 اختار شیر بچه اکای مجاهدون 1600 داشتی ویش 500 بود باز بود کجا میشه 2100 درخت ابرار میبرم کجا میمونه 1900 شه بچه правильно 1600 плюс 5 بله درخت 1900 میمونه اکای مهرو شیر پلنگ رقم 3 اختار کجا میمونه 400 روبل دیگه شه بچه اکای سفر سعی رقم 1 6 شه بچه اختار میمونه شیر 300 روبل 500 شه کجا میمونه اکای ساعت برو شیر پلنگ رقم 7 اختار 100 دیگه میمونه 200 شه بچه میریم 1 2 3 4 5 6 7 اکای بارودا شیر نه رکت میکنه کجون رکت میکنیم بازی هم من نمیکنم که بازی کیفی بازی شده نیست ای نار تون بینی شیر پلنگو گل دا بوله автомат автомат میپره تق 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 ولی دارشی برشی
اونا شاید لاو دهان خود چیزی برموندگی ایترون اونا گام میزنن که اوی دهان میز روا اکای برادر مفکر همه اکا در راکت کرده اوج پلوچ آمد اکای برادر پلوچ راکت کرده که جون یا کم بگه هم بوشه پلی سوز راکت کرده سوز نیم مثلا 5-6 کنجا میرسه مفکرم اکای برادر اکای برادر جون راکت کرده شه بچه آمد اکا جون 500 دیگه میمونه با اکا جون ما 600 اوکی 500 رقم رقم سه شمال شیرپلنگو هم اکساف شمال رقم سه 20 رقم 4 شیرپلنگو 21 رقم 5 اکای برادر رقم 5 شیرپلنگو 11 رقم 6 شیرپلنگو 10 رقم 7 اکای سعد مراد 20 رقم 1 اکای سفر سعید رقم 1 11 رقم 2 اکای مجاهد رقم 2 شیرپلنگو 20 اکا بول رقم 4 اکا را اشان میگیم شیرپلنگ با 21 زده این اکا جان ما شیرپلنگو 21 правильно وقتی правильно اشان میگیم رقم 5 من شیرنا اکا مجاهد اشان شیرپلنگ بریم درش بولشی او شیروی نه شمال پلنگو شمال شیروی نه هم اکا شمال شیروی نه بریم درش بولشی گل در بالای автомат میپرد تق زنده‌اش حکم مجاهدین شما شیربچه روات یا کانال بازی میکنه همتون با تشکر زیاد برادران اخبار لطفاً که در کانال بازی میکنید شیرپلنگو رحمت که دستگیری مون میکنید شیروی نار رحمت هزار رحمت اید نار تون بیدیم شیروی نار اوخی اوف میگن شیروی نار بریم دارشی بولشی بازی من نمیکنید شیرپلنگو بازی من نمیکنیم میدونم دارشی من شیروی نار دو تصمیم سه تصمیم شده میکنم خجانو این اخجون ما رقم 14 به رقم 5 بریم اوش آقا ای یار بیار جان او اکای برادر چی چوکا هم میگه اخجون ما چوکا اخجون ما شیرپلنگ بریم اکای برادر بیا 400 روبل دیگه شیرپلنگ اکای مجاهد 1900 داشتیم میمونه 2300 دیگه اخجون اکای مهروج 400 داشتی 300 دیگه نمونه شیربچه اکای سفر سعید 300 داشت اکجون 100 دیگه نمونه دو رقم داری شیربچه اکای سعد مراد 100 داشتی اکجون ما آش اکجون ما یگان رقم یگان بونا اکجون ما سعد مراد خدمت میگه یک میزه خوشنو میزه رقمای یک میزه که خوشنو میزه رقم 5 20 رقم 6 شیرپلنگو 11 رقم 7 شیرپلنگو 22 رقم 1 شیرپلنگو 21 رقم 2 شیرپلنگو 20 رقم 3 شیروی نار که باشه خاکی خنر 10 رقم 4 رقم مجاهد رقم 4 11 اکجانو زویوندیم رقم 7 تا بالا کدا زویوندیم اکا با 22 اوش شامگه میرم رقم 1 правильно اکجانو правильно من داشت باشه اکجانو اوش شیرپلنگ اکای سواد مراد اوش شوا اکای سفر جون شیرپلنگ هر دو رقم میگیری اکای سفر سایجون برادر اهل وقتی جیگر و اکجان هر دو رقم میگیری شرینا بریم داشت هم خطف شما شیرپلنگو هم خطف شما دی بریم داشت باش توتاونی دوستان رو بومکن دوستان مهربان رو دوست او برا اکجان ما 100 دوره اکجان ما اکای سفر سایجون شرینا اکجان ما شیرپلنگ 100 بومگر شرینا شکلی که همین کارتوی تو نزده گفتم نمیدونم برای چی شه بچا نمیدونم برای چی یک برزد دیگه نزد همین یک برزد اکجان ما دیگه نزد میری درس بول شیرپلنگو رقم 3 رو بغض کردیم رقم میروجون رقم 3 شیرپلنگ بغض کردیم همین بغض کشید زوی اکجان 7 بغض کردیم زوی 7 بغض کردیم زوی اکای مهرجون میبینی که در 3 خود میزه در 4 خود میزه من زویدان میگیره اوکی اکای برادر شیرپلنگ 300 روبل دیگه میونه شیربچه
акай муҷоҳид шери нар мемонад ҳаҷони ма 2300 дигар акаҷон. акай меҳрод шерпаланг 200 рубл дигар мемонад шербача. акай сафарсаиҷон шерпаланг пул рӯид омад акаҷон 600 рӯи кади акаҷони ма дина ман михалӣ шидам бел соз мешакам. акай сафарсаиҷон шерпаланг 600 не акай 26 дигар акай наҷмидур кардӣ. акай сафарсаиҷон ракетак акаҷони ма акай вайре кардӣ қариб акай содурам беле шерпаланго. акай сафарсаи сар дигар ракета мекунад шербача. акай соатмуроҷон ошави картад зад акаҷон 500 рубл дигар шербача мемонад. правильно акаҷон правильно кафо мепартозӣ. тамом акаҷони ма сухани хеле дар замин намонада медонам ки хеле зуд мепартӣ минуси мекунем. минуси 100 акаҷон дорӣ мерем бузия мар накунем акаҷони ма. рақами 1 шерпаланго ау 31 шерина. рақами 2 шерпаланго ау 30. рақами 3 шерпаланго 20. рақами 4 шерпаланго 21. рақами 5 шерпаланго 23. бача чиқади шид. рақами 6 шерпаланго 20. рақами 7 ки навзоёндемуш хоки хунук 20. акай меҳрод ҷуҷа диди ай 10 да 20 хес акаҷоно бургур рақами яка акай ошамаге ба сирас да мерем дарс боча рақами 2 акай сафара ошамаге шербачара мерем дарс акаҷони ма ҳама каса хушомаде шерой на ҳама каса хушомаде гул дар болои бом гул дар болои бом мерем шерой на ҳама каса хушомаде шерпалангои нар бинем акаҷони ма хушомаде ба худои хушомаде шерои нарену ҳаматон охӣ шаша пас кунем. тамом акай меҳрод шаша пас. акаҷонои тамошобино шерпаланго рақами 6 моҳ холиак. акаҷоно рақами 6 моҳ холиак шерпаланго рақами 6 холиак меҳрод рақами 6. акай меҳрод ҷозон рафту рақами 6 шерои на рақами 6 акай меҳрод гирӣ. тамом мерем. рақами 1 маҳмадӣ аҷабов чӣ шуд. акай маҳмадиҷон ҳичи нашуд акаҷон 300 рубл дигар даст мадори карта рафта сар. акай бародар мегам ош акай бародарҷон рақам тадод рафт акаҷони ма. акай маҳмадӣ ти рақами 5 акаҷон тура о кардем акаҷон вақт акай бародар акай маҳмадиҷон рақами 5 шербача ошини фарёд кардем ҳеҷ канам ма багитун рақам та акай бародар додум шербача да акай бародар ба рақам додум шерина бере шербача даст намерасад акай сафарсаҷон акай бародар шерпаланг рақами 5 ахта акаҷон мемонад 200 дигар. акай муҷоҳид шерпаланг 2-4 ахта акаҷон мемонад 1900 дигар шербача. акай меҳрод шерпаланг 2 рақама гирифт мемонад од. акай сафарсаиҷон минуси 100 картад зад меша 600 2 рақамта минус мекунад акаҷон мемеша 400 акаҷон 100 акаҷон мемонад шерпаланг 400 дигар акаҷони ма. акай соатбурон 500 дошти шерпаланг мемонад 400 дигар ҳама 400 дигар ҳама правильно бале мекафонем шерпаланго. рақами 2 шерпаланго 20. акай муҷоҳиҷон кафонес вақти мефед кафо ши чӣ рақами 3 шерпаланго 10. рақами 4 шерпаланго 21. рақами 5 шерои нар ки боша хоки хунда. рақами 6 шерпаланго 11. рақами 7 шерпаланго рақами 7 акаҷони ма 21. рақами 1 шерпаланго хоки хунук 11. акаҷоно булбул рақами 1 модам 21 дорем 21 дорем. акаҳои варадуро марҳамат вара медорем 300 рубли. акаҳои варадуро марҳамат вара 300 рубли. шерои нар вара медорем 300 рубли. ҳама каса хушомаде шерпаланго ҳама каса хушомаде ау мегем мерем дарси болши. акаҷоно варадуро марҳамат вара медорем шерпаланго варадуро марҳамат вара ҳеҷ ка намедора варадуро 300 вара шерпаланго. салом алейкум хуб ҳаказа акай сафарсаи гуфта се да вара як да вара медорум. акай шодимат хушомад акаҷон вараша рақами 7 рақами 4. акай сафарсаи рақами яка дуро варда. акаҳои варадуро дигар ҳеҷ кадам вара намедора. акай соатмуро рақам табудум шербача
Akay Şodimacan Hozbe Sakacan Akam Khole besh Akay Mujoy du davara. Akay Mujoy du. Akay Suadmurod pas mekish Akajon ma. Barodar 5. Akay Barodar Akay 5. Akay Barodar sad digar harakat mekard Akajon. Shasha begi. 6 to'y mushki bud. Pas kargan tamom. Akay Suadmurod mega vara. Suadmurod Akami disha dro vara Akajon ma. Akay Şodimon mega Akami 6. Akay Şodimad Akami 6. 1 2 3 4 5 6. Hama raqamot ро ма виг 1800 ро шебач. Акай Бародарҷон шад сад дигар ракета ки шебача. Мере шероина рақами 4 ша нишон дар акай 5 мере шебанаго. Эй нар томбинум. Акай Суадҷон рақами 7 бала ихтар каҷони ман. Рақами 7 ихтар каҷон. Рақами 7 шебача ихтар. Дигар рақам намедон рақами ягон рақами дигар каҷон. Агар ин кино дуро рақаҷони ман рақами 7 бала акай Суадҷон рақами 7 ихтар шебача. Тоқа ҳа тамом каҷон. 7 4 мерем 1 2 3 4 5 6 кадом рақам холимон. Рақами 3 ра ҳеҷ кадом гирифту. 1 2 4 5 6 7. Акаҷоно рақами 3 монда вара холия шерпаланго. Акаҷоно рақами 3 монда вара холия акай Суадмурод рақами 3 та намегирӣ шерагон рақами 3 нагирӣ. Виги 1500 шерпаланго. Дустон акай Суадмурод рақами 3 гирифта бо грани ки акай Суадмурод рақами 3. Бере шерпаланго ама каса хушон шероина ҳама каса хушон дар қадамот ҳосатсад. Мерем дар шибош ҳар ки моро ёд кард аз умр бархудор буд. Акай Шодимаҷон шерпалан рақами 6 ракета каҷон 300 ракета каҷон. Акай Бародар шерпалан рақами 5 ракета каҷон. Акай Бародарҷон пуро дома дафтирам барои ки ҷав хали давлени меган аслан о акай аслан меликов рақами 3 холия намегириш шерпаланга рақами 4 мерем. Акай аслан меликов рақами 3 давара холия. Бале номрои картаи номрои 60 акаҷоно дар камера закрепит карагар. 3 ра ҳеҷ ка нагирид. Мерем акаҷони ма рақами 3 холимо шероина рақами 3 холимо. Ҳеҷ гамне аким 1000 виг шерпаланго 1 2 3 не. Акай Асланҷон ҳозир бер дар бозии прасса ва одам холӣ мешавад. Мерем шерпаланго акай бародар мегӯяд пул рӯй кардам. Тамом акаҷон пул рӯй карда бошед ту пули ту бо гузаштагӣ рӯй карда бошед. Ягон ҷода перевар нест ки ман шероина акай наҷми о акаҷон 300 шомада шерпалан мемонад 200 рубл дигар шербача дар дасти ма дорад акаҷони ма. Акай Бародар акай Муҷоҳид шерпалан 1900 дошт акаҷони ма мемонад 1600 дигар акаҷон 1600 дигар шербача. Акай Сафарсаид рақами 1 акаҷон 400 дошти мемонад шерпалан 100 дигар. Сади дигар шербача. Ана акай Шоҳибин акай Шоҳибин рақами Сафар рақами Муҷоҳид акай Бародар ҳама каса акаҷонои Шодима шербача ракета кин акаҷон акай Сафарҷон мегӯм 100 дум акаҷони ма. Акай Муҷоҳид шерпалан рақами 2 шерина 1600 дум. Акай Бародар рақами 5 200 дум. Акай Шоҳмиддин ракета ки шербача бозиро мекафони шерпалан 1 2 3 4 5 6 бале. Акаҷон 18 мекунем ракета мекуна. Ако ҷама номрои нав хатяш баъд я ва каса акаҷоно бигиш 1500 рубл. Акай Асланҷон бебафки рақами холӣ мешавад ягон рақами холӣ мешавад. Каса хушомада нар томбини шерпаланго. Ба номи Ҷовидон мебурад акаҷон ба номи Ҷовидон шерпалан ба номи Ҷовидон. Ҳам мегӯм дар ин камера як рӯбак ма нишон битам. Мо мегӯм тавҷиҳ. Эй нар томбину шерои нар акай Шодимаҷон буҷум шерпалан шери нар буҷум бикафонемуш бирем касе мезана яким 1000 ош шавад. Ай номи кафон акай Сафарсаиҷон шерпалан акай пулиш омад акай Шодимада пулиш омад ошди. Дар бори дигар акаҷон акай Суадмурод рақами 7 12 400 дори акай Бародар рақами 5 дро адмион 200 акай Муҷоҳиҷон рақами 2 дори 1600 акай Сафарсаиҷон рақами 1 дори 100 барада буд рақами 4 худаш ҳаст ва акай Муҷоҳид мере шерпаланго о акай Боимурод 3 варак акаҷон дер кади рақами уже кашида мешав мерем
Акайс бо Имроҷон бесо ҷо холӣ меша шерпаланг рақами 5 шерпаланго рақами 5 боша ака пир дома рақами 5 шерина хоки хинак 11 рақами 6 21 баъд нест рақами 7 акаи соатмурод рақами 7 11 рақами 1 акаи Сафаралӣ рақами 1 хоки хинак 10 рақами 2 акаи Муҷоҳид рақами 2 23 баъд нест рақами 4 акаи Муҷоҳид рақами 4 шерпаланго 20 акаҷоно булбул рақами 2 ака ошам мегирем ба 33 ба 23 зада оша шерпаланг акаи Муҷоҳиҷон шерпаланг оши чава шерина берем дарси боши акаҷон се рақами ки давозина кашидем таваллети ята данозда берем дарси боши ай ҳама каса хуш омадем ҳар ки моро аз ту ҷудо мекунад зинда ҷудо мекунад акаҷонои акаи Меҳроҷ шерпаланг як шаши сера гирифтаги акаҷон ои акаи Меҳроҷон пафтори акаҷони ма хуш омадед шерпаланго ин нар комбинум акаи Меҳроҷон дар ин ҷа се бача ҳозир акаи Аслан акаи Шодиманд ва акаи Боимурод ҳозир рақамон холӣ меша акаҷони ма акаи Меҳроҷ сера пас кун акаҷон 6 айхел боша акатаки акаҷон рақами 6 акаи Аслан рақами 6 шербача медорӣ акаи Аслан шерои на хуш омадед шербачаҳо акаи Аслан вақтӣ месай акаи Суадмурод сера пас кун акаи Суадмурод рақами сера бутумуд 7 мегирӣ 7 пас мекунӣ акаи Суадмурод рақами 7 пас мекунӣ шербача ҳозир акаи Асланҷон ҷамъ акаи Асланҷон 7 тамом ҳозир акаҷоно одамо гирифтаги рақамошона мерем дарси рақами 3 акаи Асланҷон берисем ҷо холишу метавонем шерпаланго якум очиати дим акаи Шодимада се акаи Боимурод тамом додум акаи Суадмурод рафт бача мерем дарси боши я варақи тоза мекунам акаҷони ма акаи шерпаланг рақатак акаҷони ма акаи Бародар рақами 5 айхта акаҷон 100 рубли дигар мемон акаҷон акаи Муҷоҳид рақами 2 4 айхта акаҷон 1600 дошти зади 1500 дигар 1600 плюс 1500 меша 3100 мемонад 2900 дигар шербача оши чава мерем акаи Меҳроҷ шерпаланг рақами 6 айхта акаҷон акатаки акаи Сафар шерпаланг рақами 1 айхта акаҷони ма акаи Сафар шерпаланг рақами 1 айхта акаҷони ма о 100 дошти шеринар акаи Суадмурод шербача Суадмурод ака 7 3 айхта акаҷон 400 дошти мемонад 200 рубли дигар мерем шерпаланго ҳама каса хуш омадед шерои на тамом акаи Меҳроҷон рақатаки шербача акаи Меҳроҷон рақатаки акаҷоно ҳама туғри хондум ягон хатогӣ нест акаҷонои ма ягон хатогӣ накардагиён боша акаҷоно бигӯем во время ислоҳш мекунем камерамо мебинем хайр одам бехатогӣ намеша шумо гуфтам ягон хатогӣ кардам ҳаматон бахшиш шерои на берем рақами 3 шерпаланго акаи Суадмурод гирифташ 20 рақами 4 шерпаланго 10 рақами 5 шерпаланго 22 баъд не рақами 6 11 хоки хунук рақами 7 шерпаланго 10 рақами 1 шерпаланго 10 рақами 2 акаи Меҳроҷ рақами 2 боша шерпаланго 12 рақами 5 акаи Бародар акаҷоно булбул рақами 5 акаи ошам мегирем ба 20 зада акаи Бародар шербача табрик мекунем мерем дарс боша рақами 6 акаи Меҳроҷон шерпакетак акаҷон рақатаки бурда давом бутем ма накунем акаҷони ма мерем шерои на акаи Меҳроҷон пафтори доштерон акаҷон тамом акаҷон туғия акаи Аслан 7 пас кун тамом акаҷон акаи Аслан дар ин ҷаи Умеҷон номешаст Умеҷон подожди бра пооши по-братски иҷлӣ шаша тебе дам ҳафтаги тамом ҳафт гирифтум акаи Аслан додум ана рақами 3 мохолия шерпаланг рақами 6 мохолия рақами 6 мохолия шерпаланго окей
اکای شدیمات شیرپلنگ در اینجایی اکای شدیمات اکای شدیمات در اینجا سه تخفیف میکنن شیرپلنگو نسته اکا جون نباشه اکای تنیکاتیجی شیرپلنگ در اینجایی رقمی نیست اکای بویمرو شیرپلنگ در اینجا اکا جون رقمی 5000 رقمی 6 میشونن اکای بویمرو شیربچه در اینجا اکا جون بله داشتی من دقیقی تمام اکای شدیمات جون رقمی 6 مخ کنم بله رقمی 6 مخوله اکا جون رکت که شیربچه بو میگم کدام خوله اکای بارودار 600 میمونه اکا جون 100 داشتی اکای مجاهی جون 2700 میمونه شیربچه 2900 داشتی اکای بهروج پاس کرد رقمی 6 میتون در اکای انا شدیمات اکا جون رکت که شیربچه اکای شدیمات جون رقمی 6 اختار رکت اکا جون اکای صفا رقمی 1 اختار اکا جون رکت که شیربچه اکای سوال برو 7 پاس کرد 3 گیتی سال دیگه میمونه شیربچه 7 بدون اکای اسلام اکای اسلام شیربچه رقمی 3 گیت شیربچه رقمی 7 گیت اکا جون رکت میکنیم شیرپلنگو رکت میکنیم بگیم کی چانس پول روی کیسه اکا جون شیرپلنگو در نوروی نو اکای بارود صفا جون شیرپلنگ رکت میکنیم شیرینا یاد گفته خانه‌تون در زمین اکای شدیمات شیرپلنگ 400 دوم اکا جون میمونه 300 روبل دیگه بریم اکای اصلان 300 دوم اکا جون میمونه 200 دیگه امیر خان اکا اسکار شدت میکنم اکای اسکار اکای اسکار شدت میکنی اکای اسکار که اکای امیر خان شیرپلنگ اکای سفر سعید شیربچه در اینجایی اکای سفر سعید اکا نباشه رقمی اکا پاس میکنی شیربچه اکا نباشه رقمی اکا پاس میکنی شیربچه اکای سفر سعید رقمی 1 اختار کدوم یک خود میرن شیربچه یک خود میرن امیر خان اوکی میره رقمی 6 رقمی 6 شیرپلنگو 21 رقمی 7 شیرپلنگو 10 رقمی 1 شیرپلنگو 22 رقمی 2 شیرپلنگو 11 رقمی 3 شیرپلنگو 21 رقمی 4 شیرپلنگو اکای برادر رقمی 1 سوید دو رقمی 4 20 رقمی 5 شیرپلنگو 20 اکا جون بو رقمی 1 اکای سفر سعید اوشا بگیم با 20 زد اکا جون ما شیرپلنگ اوش چایم اخیرون خود دیگه تو نکنه نمیفهمم چم بله داشتی برای کی بودی چه سبب میشم رقم شیرپلنگو مثلا اوشا بگیم هم مثلا اوشا بریم داشتی برش امیر خان صاحب امیر خان صاحب بله شروع نار هم مثلا اوشا شیرپلنگو نار کمبینه هر کی ما رو از تو جدا میکند زنده تمام اکای سفر جون جدا میکنه اکا جون کارتات زد کن ولی داشتی برشی شیرپلنگو داشتی برشی نار کمبینه شروع نار کمبینه خوش آمدین شیرپلنگو رقم 1 زد رقم 2 میرم این شیرپلنگو خوش آمدین این نارو میگه گل دبول افتاد میپرد تک اکای برادر شیرپلنگ میمونه 500 روبل دیگه شیرپلنگ اکای مجاهی جون میمونه 2500 شیربچه 12000 اکای شدیمات شیرپلنگ 300 داشته میمونه 200 روبل دیگه اکا جون اکای سفر میمونه 400 روبل دیگه شیربچه اکای سواد مرود اوم شیریندار اکای اصلا اوشا میمونه رقم 70 دیگه شما میمونه 100 دیگه پراوینه 1 2 3 4 5 6 7 دوباره میره شیرپلنگو رقمی 2 هم اصلا اکای سفر سعید جون رقمی 2 او 22 هر بینم رقمی 3 10 رقمی 4 شیرپلنگو او 12
رقم 5 شروع اوفو 22 خوش شوا رقم 6 شرپلنگو خوکی کنر رقم 7 شرپلنگو اکی اصلا خوکی کنر 20 رقم 1 شرپلنگو 20 اکاجونو بور رقم 1 زد تودام رقم 2 قطع رقم 5 22 برای کدر برای دروها مرحمت برای میدونه شرپلنگو برای دروها مرحمت برای 300 تمام اکی سوال برو بکر رقم 3 برای درو تمام اکاجون رکت میکنه شرپلنگ میری دارشی باشی رقم 3 سفر سید پستر تمام اکاجون برای شرپلنگو رقم 2 رقم 4 5 5 بخشش برای پستر تمام اکی سوال برو رقم 3 درو واردای دوباره 300 روبلا اکی مجاهید رقم 4 درو وارده دوباره 300 روبلا اکو برای درو شرپلنگو ای بیرون نمیتونیم بدونیم رقم 1 مون دوباره خولی شرپلنگو برای درو رقم 1 7 اکی اصلا پاسی رقم 6 اکی شدیمود پاسی شرپلنگ اکاجونو رقم 1 6 7 دوباره خولی اکاجونو اکوی برای درو شرپلنگو او 7 پاس او 7 پاس اکوی بیرون تماشا میکنگی و این بخه یک برا اکی بخه یک دوباره که بوش شرپلنگ رکت اکاجون اکی بخه رقم 1 کشی بچه دودمود اکاجون 300 رو رکت که شرپلنگو رقم 6 7 مون خوری شروع نه رقم 6 7 مون خوری شرپلنگو 4 5 شن نشون دادن 6 7 کگن 4 شن 5 شن نشون داد تویست دخ نشون داد رقم 3 میره شرپلنگو میره او اکی شدیما گفت رقم 6 تمام اکاجون شدیما رقم 6 دادم تا اکاجون شرپلنگو رقم 7 خولی شرپلنگو اکی شدیما شرپلنگ صد دیگر رکت که اکی بخاجون او بپاته تا اکی بخاجون تو تایور شدن اکاجون پاتو میکفنشا اکی شدیما جون صد دیگر رکت که شرپلنگ بو خو یگان استودیو تو واره ایدو کام یک چهار زفاف مونام اکی بوزلا بدونی او شوا بله اکی شدیما جون رقم 6 گیرید میشه بچا رقم 6 اکی شدیما شیر اینا اینا همه تو شما شرپلنگو نار کن بینموکی او میگیم بریم داشته کارتا دست موقعی با اسلام شده او اکاجون کارتای ناو دا پول رکت شرپلنگو کارتای ناو دا رکت میکنیم اکی سوال برو شه بچه پول دومد اکاجون پول دومدگه شیرینا گرفتون اکاجون رقم 6 بچه اختر اکاجون تو رقم 7 مون خولی های او دا هیچ کنی سا رقم 2 میره شرپلنگ ای دخشه نشونه رقم 3 میره شیرینا او شو 7 مون خولی های یکنیم هزار بیش شرپلنگو یکنیم هزار بیش شرپلنگو کس میدونم او شو شیرینا یا دوستی اکی ردویجون او شرپلنگ شون شیرینا بریم اکی شدیما جون رکت که شرپلنگ سال دیگه اکاجون سال دیگه اکاجونی ما اکی بخیر رکت که اکی مجوهی شرپلنگ رقم 4 درو وارد 2500 دوشی میمونه 2200 شیرینا اکی ساعت مرو شرپلنگ 500 رکت که اکاجون میمونه 200 دیگه شیر بچه اکی ساعت اکی مجوهی اکی بخیر اکی سال دیگه شد اکی بخیر بریم اکی شدیم جون 500 شیر بچه آمده میمونه اکاجون 400 دیگه شیرینا 400 دیگه اکاجون میمونه اکی بخیر اکی جوی اکی بخیر اکی بخاجون اکی جوی شرپلنگ وقتی اکی با دیگه چپارتگه مود پرس میشه که اکاجون ما شرپلنگو کس میزنه اکی خود 7 پر اکاجون با دیوارا با میتونه خولیش میتونه شرپلنگ ایسو چردا او اکی امیجون شرپلنگ شیر نخ شما اکی امیجون شما اکاجون تا او چبرس تو شیر نه بخم خگزاش اکاجون 300 رو باتینکو گزاروندی گزاش اکاجون ما او شرپلنگ یکم اوچیاد اکی ردمی دیگه اکی امیجون بله شرپلنگو کس میزنه او شو 1500 روبل بگیشه رقم 3 میکشم شروع نرفت او میگیم بریم رقم 3 شرپلنگو 11 رقم 4 شروع نه
11 باز نیست. رقم 5 شیپالانگو 10. رقم 6 اکایی شدیما داریم. رقم 6 اکایی شدیما 21. او حضور باید همین 4 کارتا سوزد. رقم 1 شیپالانگو رقم 1 12. 12 اکایی شدیما سوز رفته است. رقم 2 شیپالانگو رقم 2 20. اکاجونو شیپالانگو برد رقمی شاشا اکای شدیما دا اوشا میگیم او شیپالانگ و 21 زد. موندگی سه کارتا که اکاجونو بود. این ها اکاجونو ما دو توز ادزم او یک کارو میره ما رقمی ها اکای شدیما شیپالانگ اوشا ما میارشید. این نه تو بینومه بریم دارشید. اکای بخجون پاس تمام اکاجون دو پاس تمام اکای بخجون شیپالانگ شما شرینا دارتن تازگاه هزار احواتی دخل درمادی ریسک کنید. بوزی همه یاد میزن یاد بوی میشه شیپالانگ اکای شدیما دا اوشا میگه شیپالانگ میره دارشید. بولشی رقمی ها اکای میجوزو شیپالانگ همینجا دا شیپالانگ ایستو چات کلاس خالی شما رقم دیدی. نه باید پاس بکاجن باز وارا خود اکای میجوزو شیپالانگ بسوز خالی میشه شرینا بسوز خالی میشه شیپالانگو خالی میشه وا ها حضورش بوزی کنه سمی اگر اکای اصلا بعد همین رقم میشه پاس نکنه میره شیپالانگو Андрей Темуров, салом алейкум. Здорово, Андрей, брат. Как у вас это? Как настроение? Брат мой. Что ты, брат мой? Где ты, брат мой? Что делаешь, брат мой? Почему ты мало заходишь, брат мой? Рисима Михаил Шепаланго. Рахами хаф мере шерена. Ошо Шепаланго. این در комбину. Эх, шомаден. این нарои. Ау. شروع میری. اکای برادر شپالانگ میمونه 400 روبل دیگر. اکای مجیجون میمونه 2000 او دکاجون ما 2200 اکای شدیما شیپالانگ 400 موندگی میمونه 300 روبل دیگر شیبچا. اکای سفرسایی 400 داشت اکاجون میمونه 300 روبل دیگر اکاجون ما. اکای سوادور شیپالانگ 500 روبل کارت داورا دور 200 میمونه اکای 100 دیگر شیبچا. اکای اصلانجون میمونه او شریدار. بس اکای شدیما جو شیپالانگ добавить میکنه پول تاکید 300 موندگی بازی زدگی تا добавить میکنه میشه 1800 روبل دیگر اکاجون دست ما پول داره شیپالانگ 1800 рубль. Возле задайте добавить на указом самоxa и сокто указом ба вуҷудтон добавить мекунед. Ай пас шуби хатоги дар мекас нашава. Бере шепаланго рақами 7 берем. 1 2 3 4 5 6 7. Бере рақами 7. Рақами 7 шепаланго, рақами 7 12. Рақами 1. Рақами шепаланго 20. Рақами 2 шепаланго 11. رقم 3 شیپالانگو او 10. رقم 4 شیپالانگو 11 بچه باید 12 زدن ممکنه. رقم 5 شیپالانگو 21. رقم 6 شیپالانگو رقم 6 شرینا 20. اکاجونو بور رقمی 5 اکا با 21 زده اکا بارودار اوشا میگیم правильно. رقم 6 میره شرینا اوشا میگیم شیپالانگو اصلا پاس کردن بریم. اکای ردمی نباشه اکای ردمی همینجا دی بازی اکای ردمی شیپالانگ همینجایی او میگه اکای ردمی نباشه دا اکای همینجا میتونم اکای ردمی همینجا دیشه بچه اکای افغانجا شه بچه شما شرینا شما دی اخلاق کتون بودی کردی اکای ردمی نیست های اکای همینجا شیپالانگ همینجا اکاجون اکای همینجا شرینا همینجایی اکای همینجا شیپالانگ او کبزن اکای همینجا اونجا افرا پیش کن اکای 7 همه گیر اکاجون اکای همینجا اکای 7 همه تو تشرینا بله رقم 6 رقم 5 رقم 6 بچه‌ها میریم رقم 5 اکای بارودار رقم شرینا تمام اکای همینجا رقم 7 بچه اکای رقم شرینا رقم میکنه وزیر ما نمیکنه نه ببینیم خوش اومدید شیپالانگ خوش اومدید اکای بارودار شیپالانگ 400 دوست اکای مرتد زد اکای انا میمونه 100 روبل دیگر اکای اکای مجاهیجون میمونه 1800 روبل اکای اکای شدیما جو میمونه 1700 روبل شیبچا
Акай Сафарҷон саҳӣ мемонад 200 дига шербача. Акай Суадмуро шербача ошидем шерина. Правил акаҷон исоқ мебохтум. Акаҷон магоншо хатоиша бигем. Бере шерина акай аминҷон арзизат мекунем акаҷон акета мекунем шерпаланго дарш боши бузера мекафонем. Эй нар том бинум шерпаланго. Ва акай боимуроҷон на очирати хеле буду хотир хондамуд акаҷон набуди шерпалан. Дар ҷо буди акаҷон рақами се гуфте холӣ шава. Холӣ шуд хондамуд шербача набуди. Акай боимуроҷон ҳаминҷа бе якум очират хити ба акай редми. Акай боимуроҷон бе холӣ кишид якум одам хити шербача. Ё акаҷон ягон сум агар буфората ки мақсад ягон ҷо буро ягон сум парт акаҷон зайиш меист ягон рақамта. Акай редмиҷон ау салом алайкум шерои нар салом алайкум. Акай аминҷон куҷо бошеди шерпалангимон. Акай аминҷонҷон бозии хинак шуд акай аминҷонҷон. Акай аминҷон пули тираш задану шербача. Пулут наомада мекам. Дар кадом номер рӯйкади шербача дар ин пул наомада. Дар ӯ вазиф банк рӯйкади чи акай аминҷон. Ана акай аминҷон 200 рубл шербача омад мемонад 100 рубл дигар. Рақами 7. Акай аминҷон 200 рубл рақами 7 дадум акаҷон 100 рубл дигар шербача мемонад. Мерем шерои нар рақами 6. Омад акаҷон мутакадай. Бали ака дар ӯ номер рӯйкади ё дар ҳамин номеро. Акай аминҷон дар кадом номер рақами шербача? Рақами 6. Рақами 6 шерои нар. Ау 22. Ҳамида омад акаҷон 200 омад дигар рақами 7. Рақами 7 шерпаланго 22. Баъд не. Рақами 1. Рақами 1 шерпаланго 11. Рақами 2. Рақами 2 шерпаланго 20. Рақами 2. Рақами 3 шерпаланго. Рақами 3 шерои нар ки бошем 10. Рақами 4. Рақами 4 шерпаланго 11. Рақами 5. Рақами 5 шерпаланго 10. Акаҷоно бу рақами ягон кас 22 7 22 6. Акои варадро марҳама шерпаланго шерои нар вара медорем 300 рубли. Шерпаланго вара медорем 300 рубли. Акои варадро марҳама шерпаланго вара медорем шерои нар. Эде дарс бошем нар том бинум шерои наре нар том бинум. Варадроҳо марҳамат вара. Акай муҷоҳид ду вара. Тамом акаҷон. Вараш рақами 7 рақами 6. 6 шуна рақами 7 мели. Акай муҷоҳид. Рақами дуро варда шерпалан. Акай бародар рақами 5 дуро вардай. Акай бародар рақами 5 дуро вардай. Акай сафарсарӣ рақами 1 дуро вардай. Рақами 1 дуро вардай шербача. Акаҷоно рақами 3 4 мон давара холия мене шерои нар. Рақами 3 4 давара холия одамои варадро. Рақами 3 4 давара холия шерпаланго ки дар бенан ҳастанд. Метавонанд ки буданд шерои нар рақами 3 4 давара холия. Ҳама каса хушовар акай Суадмуро рақами 3. Тамом акай Суадмуроҷон. Акай Суадмуро рақами 3 гуфта. Акаҷони ма ошидаги шерпалан ракета мекишади нар. Берем акаҷони ма рақами 4 холия шерои нар. Шерпаланго рақами 4 давара холия шерпаланго рақами 4 давара холия. Эй нар том бинум ҳама каса хушомаде шерпаланго ҳама каса хушомадем. Акай муҷоҳид рақами 4. Акай муҷоҳид рақами 4 ша гирифта шерпаланго акай муҷоҳид рақами 4 ша гирифта. Соҳиби рақам ша гирифта ви исмешад 1800. Акай боимуроҷон шерпалан соҳиби рақам ша гирифта акаҷони ма. Берем дарси болчи газават тусават. Эй нар том бинум ау ассалому алайкум шерпаланго чӣ шидед? Акай Абдулҷон шерпалан ҳеҷ бозӣ нормал рафтеса бе ягон проблем бе ягон пауза озиака ҳама одамо рақам доранд ҳама бозӣ карда шерифкари нар. Хушомад акаҷони ма хушомад шерпалан. Берем рақами 7 шерпаланго ош шава 1800 рубл шерпаланго.
به وقتی به اگه چی او شوا ای جان بیا که جانان شویم ای جان بیا که اکای مجاهد رقم 4 درو آورده میرم اکای جنو اکای مجاهد اکای برادر رقم 5 درو آورده اکای میمونه 600 رو 900 داشته بچا اکای مجاهد رقم 2 و 4 درو آورده اکای 1800 داشته میمونه 1200 رو میگه بچا اکای سفر رقم 1 درو آورده اکای جان 100 دیگه رقم میکنی اکای ساعت مرو شیفان رقم 3 درو آورده اکای جان پراکت کن او اکای ساعت مرو 1000 رقم کردیم میمونه 700 رو دیگه شه بچا میریم درسی باشی 1 2 3 4 5 6 7 بار دیگه رقم 7 6 دواره اکای مجاهد رقم 2 4 درو 1200 اکای برادر رقم 5 درو میمونه اکای 600 اکای سفر 100 دیگه رقم میکنه اکای ساعت مرو رقم میکنه اکای ساعت مرو 1000 رقم کردیم میمونه دیگه 700 دیگه است اکای جان 1 2 3 4 5 من شروع دارم میکروفون اجازه نمیکنیم اکای سفر 100 سر رقم میکنه رقم 7 کس می 1800 رو اوشا رقم 7 شیر پالانگو 20 رقم 1 شیر پالانگو ما همه ایک چاپانه خیلی است که روی کلمه درگیری سلام میگه تو 3 رو میگه کی نه 10 رقم 2 شیر پالانگو 12 رقم 3 شیر پالانگو 20 رقم 4 اکای مجاهد رقم 4 شیر پالانگو او 31 رقم 5 شیر پالانگو 10 رقم 6 اکا اکا بفویده 20 اکا جانو بو رقم 4 اکا اوشا میگه با 31 شیر پالانگ اوشی چوا میره دهاشی ورش او میگه شروع نار این نار کمبینه خش اومده میگه در بولو ترزا کس عباره 300 روبله بو کارتاگ 1800 رو اک دوش سرش بریزا اکای سفر سعید شیر پالانگ یک پاکنی اکای سفر سعید اوشا میگه اکای مجاهد او میگه میریم اکای دو پاس اکای سفر سعید اکای مجاهد میگه دو پاس باید چوری خالی بوز میکنیم تمام اکای جان اکای بوی مرود رقم 2 مخوله شیر پالانگ اکای بوی مرود دانجا شیر پالانگ اکای سوال مرود دو گیریشای تمام اکای سوال مرود رقم 3 تا پاس میکنی یا بعد رقم بوز میکنی ولی شرینا اکای سوال 3 و 2 تمام اکای جان رقم 5 رقم خالی نداریم اونجا تویست اکای سفر سعید رقم 1 پاس میکنی یا دوم اکای جان اکای سفر سعید میره شیر پالانگو اکای برادر شیر پالانگ 400 میمونه شیر پالانگ 500 میمونه بخشی 600 شیر پالانگ 500 میمونه اکای مجاهد 1200 داشتی دیگه رقم تمام درو 4 پاس کردی میمونه 3000 2900 شیر بچا اکای شدیما شیر پالانگ میمونه 1600 رو بده کجونیما اکای سفر سعید رقمش وقتی پاس کردی جواب داگه نیستای اکای سفر سعید رقم یکم خوله اکای سوال رقم 2 گرفتای میمونه 500 دیگهش اکای همین رقم 7 گرفته او اکای جونو اکای بوی مرود همجا دایی چی خوب بیکنون اکای شیر پالانگ چی خوب بیکنون اکای بوی مرود اکای جونو رقم 1 مخولی های اکای برادر رقم 1 کدوم اکای جون میمونه شیر پالانگ 400 روبل دیگه رفتن شروع نفت میره رقم 5 رقم 5 21 بوزی ما نمیکنیم یک تاک بود 6 رقم 6 20 اکای عادت سریو فرسسی رقم 7 20 رقم 1 شیر پالانگو 22 بعد نه رقم 2 شیر پالانگو هواکا رکت اکا پلتا رقم 2 شیر پالانگو او 30 رقم 3 شیر پالانگو 20 رقم 4 شیر پالانگو 21 اکای جمع بول رقم 2 اکای ساعت مرد او شامگه با 30 زده شیر پالانگ میره شروع نه اکایی که در بیرون بوزی هم او شیرازدگی اکای بوی مرو شیر پالانگ همی اکا در اینجا هست اکای بوی مرو اکای علی جان اکای ترین کسیجی اکای محمود سانه کنه سریوز هم چیزه ای درد بین اکای عبدالجانه عبدالله
حالا نه کجا جا آدم خالی شد دکتر دامو حسن نمیشه سفر سر ای ناره او اکای سفر سر جون چوکا دکتر همینجا ده سکه سفر سایی رقم یک تا دو رفت رقم هفت خورده فایدون تلوم نبودی شیر فلان مارم نگفتا اکای سفر سایی جون چخیر نگفتا در اکای سفر مینوسی 100 بود یک جون ما شیری نه اکای سفر سایی جون مینوسی 100 بود شیر بچه کفون فایدون کدوم نبودی شیر فلان شیرن ترم نگفتا کفون شیری نه فایدون کدوم اکای جون ما رقم دو زای رقم سمیر شیر فلان مثلا وقتی پایرود نکردم خلاص کارت ترا برون دارم کاتو بتونم بکافم شیر فلان نارو تو ببینم شومده شیر فلان گو اکای برادر هر در رقم تا بازی کنی اگر میمونه 200 روبل دیگه شیر بچا اکای موجوهی جون 2900 دوش رقم دو رقمی دو را پاس کرد چهار خطی بازی کنی سر کجانی ما میمونه 2800 دیگه شیر بچا اکای شدی ما شیر فلان 1500 دور مفید اکاجون دا چی 200 دلار اکا دواره در اومدیم مینوسی 100 چیزی شه بچه اکاجون ما دواره رقم یک تا درو وارد اکاجون اکای شدی ما 1500 شه بچه میمونه اکای سفرسای 200 دوشی وارد درو وارد تاکم مینوسی 100 چیزی نبارود بریم اکای سواد مرو شه پران 500 دوشی شری نم انا رقم زد اکاجون ما میمونه 900 روبل اکاجون دو رقم دوشه بچه اکا رقم 7 تا پاس کردیم شیر پلنگو رقم 7 پاس داد اکای سوجون راکت اکای سفر سای چطور نگفتم راکت کافوندو نه چه نفهم راکجون چرا نگفتم تو کافوندو راکجون تو خیلی گفتی رقم یک بگین ما بولو میکنه شیر نه با بانک ما بانک دادم اکاجون شیر پلان این اینجا خیلی نویسگی نه رقم یک وارا شیر پلان جون رقم یک وارا این ما خیلی خونده یک وارا سفر سای جون نویسگی جون ما چیکار کنم شیر نه رقم 7 خوله شیر پلنگو و رقم 7 مون خوله اکاجونه ما هیچ که رقم 7 نمیگیره بریم اکای سفرسایی رقم یک کمی گیری شیر بچه ها اکای هیستوری شیر بچه ها 1000 تا رکت کردم اکاجون بخشش کن تا دیر کردم بوزه با متدد من نکنم که خیلی نرفت اکاجون پول داب اکاجون رقم 7 خوله رقم 7 مون هیچ که نمیگیره شیر پلنگو و دامو و چرالدگی اوکی اکای هیستوری جون پول دیگه شیر پلنگو رقم 7 هیچ که نمیگیره یا خود میلیم اکاجون بوزه ما نمیکنیم رقم 2003 رقم 3 شیر پلنگو دا رقم 4 شروینا 20 رقم 5 شیر پلنگو 21 رقم 6 شیر پلنگو 22 رقم 7 شیر پلنگو 20 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 شروینا 11 اکاجون بو رقم 6 اکا اوشتم 6 کیای اکا شدی ما با 20 اوشتم شیر پلنگ برای داشت بولشی رقم 7 اکاجون رقم 7 مون خوله شیر پلنگو شروینا رقم 7 مون خوله شروینا رقم 7 مون خوله شیر پلنگو ای نار کومبین او ای بلی یا بدم چون کجا شده بود تمام توش اکاجون ما شیر پلنگو شروینا رقم 7 مون خوله ماکسیم سلام علیکم خاطر اکای ماکسیم رقم 7 تا دو شیر بچه رکت اکای ماکسیم اکای ماکسیم جون رقم 7 اکتا شیر پلنگ رکت شرینا اکای سفرسای جون اکا جون اوخی چخالی 200 دلار اکا جون 200 دوشی رکت دواره 100 روبل خود درآمد شیر بچه شری نه من نگفتم که بیا بودورم تاکا داش منو 300 اکا جون اکای سفرسای جون منو 300 بوم اونجا گفتم اکای سفرسای منو 300 گفتم خیر بازی رو ما نمیکنیم تو اکا می پارتی تو شیر بچه اکا اکا جون دستگیر تو میکنم با جای رحمت نبی اوخی دم مخدو دو بار اکا جون نداشتی پول ما گفت دارجون بو کافون از بانک ما رفتم یک ما سوخان تن نمیشه فقط دو بار کافون دو بار خاطی زدگی بو بابادی کو این اکا جون ما حوز اکا منو 300 چی داد بود خیلی اکا جون با جای رحمت اکا جون ما
نه من اکجون نگفتم که تباه نستی ما ممکن تباه کنیم مثلا نکنم نه مقصد اکجون ما اکج سفر سایجون دستا داشتی خیلی دبولو ما دنیستی که اکجون یک باره ما یک تر اکجون دوباره دوواردم ما بوزه که خوندم رقم شهر رقم هفت میشه فلانگو نه کمبینم او همه کسا خوشامده شروع نه همه کسا برادر جون میمونه او دا کجون در رقم دوری اکای مجاهی جون میمونه 2000 شیپانان 700 10800 بود اکای شدیمان اکنیم 1000 دوری رقم میلیارد 6000 شیبچه میمونه تویست 2000 بخشه کجون ما 2000 دیگر اکجون اکای ساعت مرود شیپانان 200 اکتا کجون 900 و 700 میمونه شیبچه اکای ماکسیم شیپانان رقم 700 تا اکتا کن 100 هست میمونه اکای سفر سعی جون بیوم اترن اکورات بفهمونتون رقم یک آش نبودی رقم مینوس یک بودی رقم یک زد 400 مون بعد وای خود کم 300 مون بعد خود 200 مون اکجون ما دوباره 100 بلاد رو اومدی مینوس 300 چی میگم مینوس 300 میگم ما 200 مون هست مینوس 300 اکجون اکای ماکس اجداد میکنه شیر پلانگو همه گوی اکروز بوی میتو اکجون تو نه اکجون تو میگی 200 ما تا تماشا فهمونستم شیر بچا اکای مخجون دندای تمام روی کشه بچا دا نمره حضیرا در بردگی اکجون بخونم تو برای دردشتون اکای برادر رقم 15 بله به نام جاویدون شه بچه برادر یک 5 آقا شدی اکای مجاهدون رقم 14700 اکای شدی مجاهد رقم 6000 اکای ساعت 709 اکای کجون 23 اکای ماکسیموم اکای تا میکنه بوزه دوام میتیم 2 3 4 5 6 7 قرار اینا من خرزون نیستم اینا بوی خیشه اکای سفر سعید توغری اکجون 100 روبل پول نیست اکجون ما گفت قرضداری بود میگه اکجون ما پسله نیاز که تو مینوس میشی ما میگه که اوی میگه ما پا 100 دیمون آخه اکای سفر سعید 200 متر چه سونون تو به اکجون اکای سفر سعید جون ما کامنتر تا فهمیدون ویدیو ویز ما زن نویسگی این اکجون یک ورا اینا اکای ساعت مرد سر برادر 5 گفت گت یک ورا گفت اکجون چه متر سونگیم اکای مخجون پول دو ماشه بچا میمونه 400 روبل گت شرینا ای گپ ده 100 روبل نست اکجون ما رقم 7 شیر پلانگو رقم 7 20 رقم یک شیر پلانگو 11 رقم 2 شیرینا او 20 هرچی رفته بله اکجون اسم بوزه ما نمیکنیم رقم 3 شیر پلانگو که ساعت مراد 21 او بد نیست رقم 4 شیر پلانگو او 3 تا 3 دقیقه شیر پلانگو او شوا رقم 5 شیر پلانگو 22 رقم 6 شیر پلانگو خود که خندق 20 اکو بو بود رقم 4 اکا با 3 تا 3 دقیقه او شوا بگیم بریم دار که باشه رقم 5 ادنا کنبه شروع نه هم اکتا شما دیم اکای برادر رقم 15 همینجا دی اکای برادر رقم 15 شیر باشه همینجا ای هفتور تمام اکتا هفتور باشه شیر کنن رکتا میکن شیر نه اوشتگی رکتا میکن شیر نه تمام شیر پرنده هم اکتا شما دیم هر کی ما رو یاد کر ما هم اخل داریم که او رو یاد کنیم یک بربر سری کار سری نفسی خود امیری مردی بر کور و کنت نقطه نگیری مردی نبود فتاده رو پای دادم در دست فتاده بگیری مردی گل دوله بوم اکای میرالی جون اکجون ما اکجون تو در کجای رقم من خوری میشم من نمیتونم بگیرم تو نیستی و اکا بنشیر پرانگو من ترم پیرود میکنم اکجون من دیشی شیرینا بخشم میبروی دیگه جمعیلی شیر پرانگ خدا تو خمونستی اوز اکجون بیر اکم وچیرات خیلی اکای میرالی اکای برادر اکتا کن
اکای مجوجون شیپان 2700 داشتیم میمونه 3200 شه بچه. بله 500 دبار کنیم شد. بله اکا جون اکای شدیم جون شیپانان 1900 میمونه اکا جون ما. اکای سواد مرو شیپانان میمونه اکا جون 500 روبل دیگه شرینا. اکای ماکسیم میمونه 300 روبل دیگه شه بچه. بریم درس گوش اکای ماکسیم اکای برادر اجرا میکنیم. اکای برادر 400 روی کم میمونه 200 روبل دیگه. تمام اکای میرالی جون جدار که اکا جون رقم خورش لوبوش خورش رقم ادام تی. رقم 5 رقم 5 شد پلانگو رقم 5 شرینا 22 بعد نه. رقم 6 رقم 6 پلانگو رقم 6 10. رقم 7 اکای برادر جون اومد رقم 5 22 برونگا شه پلانجون. رقم 7 رقم 7 شه پلانگو 20. رقم 1 اکای برادر رقم 1 رقم 1 شه پلانگو 20. رقم 2 رقم 2 شه پلانگو او 31. رقم 3 رقم 3 شه پلانگو 10. رقم 4 رقم 4 شه پلانگو 22. برای اجازه کده رقم 2 اکای ساعت نورو شه پلان او شما 32 31 شه پلان برای درس بولشه رقم 3 او شه چارشه نه او مگه برای درس بولشه شه پلانگو رفتیم. درس بولشه بولشه را ما نمیکنیم شه پلانگو هر که ما رو یاد کرد از آموش برخوردار بود تا تمام دوستانی گمت ای نرتون بیدومه بریم شه پلانگو همه کتا خشانده شه نه. بریم شه پلانگو رقم 2 زد رقم 3 بریم شه نه او شامگیم. رقم 2 اکای ساعت برو در شه پلانگ او شد جون او شد بریم درس بولشه لیکن ما رو از تو جدا میکنند. ای اکای برادر او اکای مجاهدجون میمونه 3100 شه پلان 3200 بود. اکای مهشادیمود 1900 داشته 1800 میمونه اکا جون ما. اکای ساعت برو 500 داشت کارتا زد میمونه 900 رو دیگه رقم داری. اکای ماکسینجون 300 داشته میمونه 200 دیگه شه بچه. 1 2 3 4 5 6 7 بریم شه پلانگو رقم 3 رقم 3 شه پلانگو او شاباله رقم 3 20. رقم 4 شه پلانگو او 22 خیو کم 3 تا میبره. رقم 5 شه پلانگو نه 20. رقم 6 رقم 6 شه دوینا 20. رقم 7 رقم 7 شه پلانگو 22. رقم 1 رقم 1 شه پلانگو 20. رقم 2 رقم 2 شه پلانگو 22. اکا جون o سه kartımın 22 vara kadar بدون vara sahibi karta da sadrubuli vara. Sahibi karta şey palango şerbi nerede sadrubuli vara en nar ton bilmeyin merin sadrubuli vara. Vara kadar şey palango. Vara kadar rakami ço rakami 5 rakami rakami haf rakami 2. Aka mirali aka جون hoz mesin sahibi kartana durulan mı durun toşe baço. Kişer video biz bana ganse akos hoz mesin. اکای کارولا شه بچه اکای برادر 5 جک گفته بود درو اکای برادر رقم 5 جک که بود درو اکای جون 400 دیگه رکته میکشه بچه 200 واره 200 واره صاحب کارتا سکیه اکای ساعت مرو شه پلان رقم 3 نمیدونی 6 پفتو اکای شدیمان دیگه 6 هم درو رقم 6 اکای شدیمان رقم 6 اکای ساعت مرو رقم 3 شه بچه نمیدونی اکای ساعت مرو رقم 3 را دوباره 200 دلار نداره دیگه کسب میشه کجون من داش بولش رقمی چون شده رقم 5 اکای ساعت مرو میگه رقم 3 ما بدرو رقم 3 میره شنا داوسی هر که ما رو از تو جدا میکنه جون شما پلنگو اکای ماکسین چوچای سوی بج رقم شده رو رقم جون خیلی رقم دواره اکای ماکسین جون رقم 7 خیلی دواره شه پلن رقم 4 7 دو دواره باشه پلنگو میره داوسی اکای میرالی جون سوی بج اکای میرالی جون شه پلن سوی بوشون پاس نکنه شه رو اینا میره داوسی بله کس بدونه 1200 رو شه پلنگو شما
Akay barada میگه 600 نه بافکه akay مجموع akay barada جو پول دومارگی رقم 5 میشه پلنگو کس میزنه 1200 روبل او شوا نه تومی akay barada بودینگار بوده در لبوی شده کارتا گیتا زده هفته تا تو اخیر میگه گاگا میشه 6 ببینیم کوپلی اکا اومده akay barada جو پول دومارگی کجا ما 600 روبل شیر پلنگ میمونه 400 روبل دیگه ای استغفرالله دو رقم دو 200 روبل دیگه بره درسی 5 یک دوادی رقم 6 akay شدی مات شیر پلنگ 1800 داشتی میمونه 1600 روبل دیگه شه بچه akay ساعت برود رقم 3 دوادی akay 900 داشتی میمونه 700 روبل دیگه akay جون правильно بریم 1 2 3 4 5 6 7 کس میزنه 1200 روبل اشتباه رقم 5 شه بچه رقم 5 20 بعد نیست رقم 6 شه بچه او 21 уже и бад шед рақами 6 5 нормальный язаша рақами 7 шерина 21 бад не ау мегем рақами 1 рақами 1 22 ау як акай бародар рақами 2 шер паланго 11 рақами 3 шер паланго 10 рақами 4 шер паланго акаҷоно хоки бур рақами 1 ака ошам мегем ба 22 зад ошам шепалан мене даваш боша рақами 3 рақами 2 рақами 1 ба 22 ошам акай бародар ош чам шепалан ау мегем анго мене даваш боша мене шерина нар томбинуме хушомаде чон шепаланго хушомаде برین در شد نه کمبینون akay barada شیر پلنگ شیرینا اوشی چامگیم هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا توانی دوستان رو گم مکن دوستان مهربان رو گم مکن در جهان دوست بودن مشکلات کن کسان رو گم مکن ای دوست بیا که همدار شویم ای دوست بیا که همدار در این پدر نرد دوست رقم دمه او شعرهای نه خوش آمدید نه امینو هم اکتا خوش آمدید زنده و سلامت باشه که در کنار ما بازی کردیم و دستگیری کردیم بعد دفترچه نام بسن پلنگو میرین akay barada رقم 5 اکتا شیر پلنگ 200 داشتی کارتا زد میمونه 1200 روبل دیگه شه بچه حالا 1200 بود کارتا وجود دو 200 داشتی akay میرین akay مجاهید شیر پلنگ رقمی 4 اکتا کجان 3000 داشته میمونه 3000 او شه بچه akay شدیمات شیر بچه akay شدیمات رقمی 6 اکتا کجان میمونه 1500 دیگه شیرینان akay ساعت مرود شیر بچه رقمی 2 و 3 اکتا کجان ما میمونه کجان ما 500 روبل دیگه شیر بچه akay ماکسیم رقمی 7 اکتا کجان ما میمونه 100 روبل دیگه 200 داشتی شیرینان روینا 1 2 3 4 5 6 7 بله شیرینان اگه خامودی باشه همتون بخشیش номеру тофтеса каҷо номери телефон правильно мерем шерпаланго касе мезанам о шава рақами 2 шерпаланго 21 рақами 3 шерпаланго ау 23 рақами 4 шерпаланго ау бахо қариб 10 бугун партон шад 3 та карор о шавака кубим 3 туз уже 2 туз бургаге задаге уже рақами 5 шерпаланго 11 рақами 6 шерпаланго 20 рақами 7 шерина 10 рақами 1 шерпаланго 20 ако бурбу рақами 4 акар о шавагем ба 3 та абоси қар мезанем чӣ қадар миёни майда мекунем она шо бора рафта накажано рақами 5 шерина ин на комбинон хуш омаде шерпаланго хуш омадед
نارین دا هم نارین مردا گوری شما دین کار اگر کجونا طرف میگم وقتی کاملی میشه گوش میشه فرانگو یا گرگا هم تو بخش میپرسم یگو کاملیش میرسیم دو داجو گفتی جاندا نه گفتی جاندا کتی هیچ کاری نمیشه بنویسیم دو داجون همینجاش خطا شد 500 رفت اکن بخشینجا 500 باشه بچه دو داجون همینجاش خطا شد همینجاش ببین دو داجون ما همین گفتی خوب و اصلا در کل تشکیل نه در اکاونت فقط دل یکدیگر را انجامدن در کار نیست دل یکدیگر برای از کاری حرام را انجامدن در کار نیست اکای مجاهد پس اکجون ها 14 خلاص اکای مجاهد جون نرشین پلنگو اکای 5 داد من درس برشه اکای 14 اکای 5 میشه پلنگو او شوا شروع برای کی هم و وریم پلی مرا میپارتیم مرا میخوام و وریم پروتون پارتون شتوبی اگه کاملی نشه شروع نه اکای مجاهد جون دادریز بیربان کلی خطاب کردم اکجون ما ای نارتون بینو خشر پلنگو او این پلاکر اکتا کلیسان اکای مجاهد کارتا زبیربان که دیگه کارتا اکای مجاهد کارتا چیه اکای مجاهد بنامش زبیر بنامش اولی حرف شیر میای او همیشه کجون شیر می او پراوینا کجون شیر می او اکجون شیر پلنگ من از 3000 اکجون رکت شید باله شیر اکنون میخوام شان پر اکجون رفت شیر پلنگ انا کی سوکتون میکن اکای برادر شیر پلنگ نمونه اکجون ما 1000 او اکجون پول ترکت کردن شیر بچا اکای مجاهد شیر پلنگ 3000 رکت کردن کارتا دیگه اکجون میمونه 500 روبل دیگه شیر بچا اکای شدمی 1400 میمونه اکجون ما اکای ساعت مرو شیر پلنگ 300 دیگه میمونه اکجون ما اکای ماکس 500 روی کد اکجون میمونه 500 روبل دیگه شیر بچا بریم یا 2 3 4 5 6 هم تو بخشش کم تا بوزه زده شکلم اکدون خودی که هم پول می و ورم روی میکنم ما میخوام و ورم کنم اکای 5 شیر پلنگو 11 اکای 6 اکای 6 شیرینا 23 بعد نشش که اکای شدیم ما اکای 7 اکای ماکسیم اکای ماکسیم سه دما او شوا او جا 3 کالری دیگه برمونگی نیست خاطی دم توزو او 20 دو توز برمونگی تمام میشه لیست دمویم برماد 31 اکای 3 20 10 تویش اکای 4 شیر پلنگو 21 اکای 21 دیگه یودم اونا میتا اکای جانو بود اکای 7 اکای با 3 تا 3 در غرض در اوش رمگه شیر پلنگو بین دارش باشه اکای 1 شیر پلنگ اوش چواکای ماکسیم میگن شیر پلنگ اکای مجاهد جون پول دیده شیر بچا اکای مجاهد جون پول دیده شیرینا بین داشتی اکای کانجون شیر پلنگ نه جو خود اکجون نیست اکجون ما دو چبره است و بعد یک آدم خودی بعد اکای میرالی خودی شیر بچا بله تصمیم کنیم اکای 7 به یک بریم اکای مجاهد جون شیر پلنگ نگو تمام پول گذاشت نگذاشت شیرینا بله شیر پلنگ اکای برادر شیر پلنگ میمونه اکجون من 800 روبل دیگه اکای مجاهد جون میمونه 400 روبل دیگه شیر بچا اکای شدیمت میمونه شیر بچا 1400 300 دیگه اکجون ما اکای ساعت برو شیر پلنگ 2 3 سال دیگه میمونه اکجون اکای ماکس 500 و 1000 دیگه میمونه شیر بچا نه داش باش گذاشت گازور اکای گذاشت باشه هم گلان تمام
رقم یک شرونه رقم یک شیر پالانگو خاکی کنه 20 20 بعد نیست 21 ممکنه که بروه رقم دو 10 رقم سه نگفتم 21 رقم 4 شیر پالانگو 11 رقم 5 شیر پالانگو 20 رقم 6 شیر پالانگو 22 او رقم 7 شیر پالانگو 12 یا دقیقه نمیبود 22 شویا اکاجون رقمی 6 با 23 او شامگه من داشت بولشه رقمی 7 اکای شدی ماجور شهری باشه او شیشه نه دیل دوشنبه سیتی قد نمیشه دیپ اکای نو تازه نوشته فهمیدم دیپ بشه اکاجون میشه دوشنبه سیتی دست بانک هفته میشه کشر باشه دوشنبه سیتی سیتی باز بانک هفته شه باشه میشه اگر بتونه اکاجون میشه نه آدم‌ها اکاجون بازی میکنن دوشنبه سیتی پارتنرشپ پالانگو بره درسی که اوشتون شاشه نه هر کی ما رو از تو جدا میکند جان خانه بها خانه کشتن میکند جان بریم اکاجون ما اوشتون شاشه پالانگو شما ده برشه پالانگو رقمی 7 رقم 6 و 22 بوده برشه روی نه هم اکسا شما ده توتاونی دوستان رو گم کن دوستانی مهربان رو گم کن در جهرستان خوب سلام اکای روزلان جان میشه بچه او شده بلند اکای برادر شه پالانگو 600 روبل دیگر هم اکسا شما ده اکای مجاهدی میمونه 300 روبل دیگر اکای شادیما شه بچه 1300 داشته میمونه 1800 دیگر اکای ما اکای ساعت برو شه پالانگو اکای ساعت برو هر رقم پافتورای خب باشه میمونه 300 دیگر اکای رکته اکای ماخ شه باشه میمونه 700 روبل دیگر اکای جونو اوچرت همون کیا شه پالانگو یکم اکای میرالی اکای ساعت برو رکته شه بچه بعد اکای کرونا با اکای دیپ بازی کنه با اکای رستم خطی شه بچه بره شروع نه دیگه اکای استادمون دامو را بعد اکای جون 100 گام دیگه دامو کام دیگه میمونه او اکای جون ما نارد میشه بچه بره نه کس میدن او شوا رقم 7 اکای بویمرو جون ای خوندن اختما گریش شدگی اکای بویمرو رقمو خالی میشه اکای جون ما دکیجوی نو معلوم رقم 7 تمام اکای بویمرو جون تو هم هست رقم خیلی نکباد اکای میرالی رقم 7 11 واره کو اکای یک سوش نمیشه اکای بوشه همون نبوشه خیلی رقم 1 شرپالانگو 10 اکای میرالی جهانجه ای رقم 2 شرپالانگو 11 رقم 3 شرپالانگو او سه تا کارو رقم 4 شرپالانگو 2 تا زورگه 22 رقم سومونی خیلی چانس میشه از اکا نمیدونم براجع اونجا خودت میبینی چانس میشه شرپالانگو نمیدونم روسی رقم 5 شرپالانگو 10 اکاجون روسی نمیدونم چانس میشه اگه اکاجون ما رقم 6 20 اکاجون بول رقم 3 اکا با 3 تا کارو زده اوش میگه شرپالانگو بریم در رقم تو اکای دیویژن شیرپالان شیر اینا روستی ما نمیدونم باشوره که از دوشیسی دما روی میکنن ایتاک نمیدونم که چانس میشه شیرپالان اونجا میبینی شیر اینا چانس میشه تو 6 پاس اکای شدیمان میگه رقم 6 پاس تمام شدیمان جو در واتساپ میذاره تو ترکیب میکنه اکای میرالی در رقم 6 دادم تمام اکای میرالی در اینجا رقم 6 اختار اکای شدیمان جو بونه شیرپالان تو ترکیب میکنه ما تا و بره بره دوم در واتساپ نویسم در واتساپ اینا بنویس اکای شدیمان جو شیرپالان در واتساپ اینا بنویس اکای بویمرو جون در همینجایی اکای بویمرو همینجا دیشه بچه رقم 3 رقم 4 بریم اکای بویمرو در همینجا باشه با دیگه رقم اختار اکاجون اوچت اختار تویست اکاجون میرسه ما گفتم که لبو دام پلش ما و ورم رکتا میکنه که وقت دیگه سه بریم دیگه واتساپ نویسم در همین اینجا میگیریم شا
Tamam arkadaşlar Dimacı Davud'a bir koru kılı demiş Şerbaç'a. Verin. Hani yadına. İstedi. Verin to aka durmadan. Akay Barodar. Paran. 400 rubl دیگه دیگه 800 داشتی. Akay Mujahidjon. 200 دیگه دیگه Akajon. Akay Şodima در بازی برام Akay Mirali هم durayım. Akay Mirali Can Akay tam yakın Şerbaç'a. Rakam 6 Aktay. Akay Suadmuro Şerbaç'a. O Akay Suadmuro Paftoliyo Pat Akajon ma. Rakam zadı bakşiş Akajon bakşiş. 400 دیگه Şerbaç'a میمونه rakam 300 Akajon ma. Akay Maksin Şerbaç'a میمونه 800 rubl دیگه. Akay Suadmuro Can 400 دیگه Şerbaç'a داری rakam da buziya Şerina. Akay Mirali rakam 6 dudumuz rahat Akajon Akay takı Şerbaç'a. Yine pul Akay Şodima da güzaş 1800'dır. Akay Şodima Can güzaş derim komentarda ben buna eski pul güzaş ona güzaş Akajon. Yine pul tak güzel olmuş Şerbaç'a. Benim dar şişeli oynar. Akay Mirali pul duma Akajon 500 euro kadar 400 rubl دیگه Şerbaç'a. Benim dar şi borç kas vezana o şişava. Rakam 4 Palango. Akay Mujahid 20. Rakam 5. Rakam 5 Palango. Akay Mirali Can pul güzaş 20. Dar kombinum. Rakam 6 Akay Mirali. Rakam 6 22. Var ne sakın. Rakam 7. Rakam 7 Palango 22. Au. Rakam 1. Rakam 1 Palango 10. Rakam 2. Rakam 2 Palango 20. Rakam 3. Rakam 3 Palango 31. Akar o şanvege mere var rakami boçor. Akar Suadmuro Şerbaç'a o şaşına vara gitne ki cesi kali falan. O şava falan o şava o şava. O şava bugün kaç mezara o şava. Vale. Merme nar kombini falan go. Bozira me davone bozira manam bekne şöyle da. Evet nar kombini hafif şoma değil ama kasa. falan go şoma değil. Ben şuraya rakam 300 rakam 4 falan go oşava. Oşava. Falan go da böyle tamam falan tak rafi. Akay Barodarcan میمونه 200 دیگه Akajon ما. Akay Mujahid میمونه Akajon 100 دیگه Şerbaç'a. Akay Mirali falan میمونه 300 دیگه Akajon. Akay Suadmuro میمونه Akajon ما 800 رو دیگه 400 kartada 800 رو دیگه. Akay Max Şerbaç'a میمونه falan 700 رو دیگه Şerinar. Mere daşi. Rakam 300 rakam 4. Rakam 4. Rakam 4 falan go 22. Au. Rakam 5. Rakam 5 falan go 12. Rakam 6. Rakam 6 falan go 20. Rakam 7. Rakam 7 falan go 10. Rakam 1. Rakam 1 falan go 20. Rakam 2. Rakam 2 falan go 10. Rakam 3. Rakam 3 falan go 20. Akajon bu rakami 4 rakam 20 da o şamege mere dast boşa rakam par. Akay Mujahid o şamege Şerbaç'a tabrik akama. Akay Barodar rakam pas karad. Tamam Akajon rakam yak pas boşa. Şerpalango. Odamı durun yak hagim khasaga da odamı berim butun. Şerpalango ona gire hagim khasa odamı berim butun. Akay Boymuro da hamca da hiç kana boşa da Akay Boymuro hamca boşa Akay Boymuro rakam yak pas boşa rakam butun. Böyle şerina. Boymuro. Tamam Akay Boymuro ne? Akay Boymuro da rakam yak kametim. Akay Boymuro da rakam yak Şerbaç'a yakıdır. Akajon ma rakam yak Şerbaç'a. Akay Boymuro da yakın olacak. Akay Makjon Akay Boymuro da yakın olacak. Akay Makjon yakın olacak. Allah çıkın kasya kafe. Akay dip. Akajon ma hame dunu Akajon tıdda dışan bir stüdyor. Man da durum Fatih Kartal Akajon. Rakam 3 orada rakam paymeniş. Karşılaşa bakıyor. Akay dip falan. Dille klişede dip. Akajon ma başlığı man namedunu falan çıkıyor falan. Ne ki mamedunu ki ayda şambesi Şerbaç'a parkta meşa. Haraki bachoi mihozid uğoti da kartama parkta dışamıştı. Bozum ekran Harun. Akay Barodar falan yak pas karad Akajon میمونه 100 رو دیگه Şerinar.
اکای مجاهی رقم 100 میمونه 600 دیگه شه بچه کارتا زده رقم داری اکای میرالی شیپالان میمونه 200 روبل دیگه دکه جون اکای ساعت برو شیپالان در رقم داری میمونه 600 روبل دکه جون اکای ماکس میمونه شه بچه 600 روبل دیگه دکه جون اکای بویمرود اکای جون ما رقم یک شیپالان اختر رکتش میکنیم اکای ابو باندی سلام اکای ابو باندی سلام علیکم شیپاچا پارتیم اکای دیب یا برداموز یوتیوب لگا اینترنتشون بود رو ببین نشون دادم کاکاجون اکای بویمرو 500 روی که دکاجون میمونه 400 روبل دیگه شه بچا بنا اینستاگرام لا پریوات دیگه کسی میپای بود اکاجون نشون بتا میره شروع دا اکای باندی شما شه بچا وقت من رقم 5 میری رقم 5 رقم 5 شه فهمگو 22 بعد می 5 که اکای بارو دا رقم 6 رقم 6 شه فهمگو 22 بعد می رقم 7 رقم 7 شه فهمگو 11 رقم 1 رقم 1 شه فهمگو 10 رقم 2 رقم 2 شه فهمگو 10 رقم 3 رقم 3 شه فهمگو 21 اکاجونو بول رقم 4 ایشون کلا خیلی دوم که رقم 2 بوری براش ده رقم 4 شه فهمگو خاکی کنه 10 اکاجونو برا درو مرحبا برا میدونی 300 روبلی براش ده شریدم شروع نه 300 روبلی برا چه شما مونجدی او اکای دوستان جان همینجا به یک odam خورشا یکم آباد کتا اکای دوستان جان هیچ جون نشه بچا یکم odam خورشا ختی شه بچا اکای برا درو مرحمت برا میدونی شیر پلنگو هفت برا تمام اکای مخجون برا شیر پلنگو رقم 5 رقم 6 5 کشن نشون رقم 6 میری اکای ماکسیم برا گفتای تمام اکای سوال اکای ماکسیم رقم 7 برا گفتای اکای بویمرو رقم 1 گفتای اکای بویمرو رقم 1 درو وارد دوباره رقم 1 شیر پلنگو برا درو مرحمت برا اکای مجاهی رقم دوباره نمیدونم رقم 4 گفتای اکای مجاهی رقم 4 گفتای شیر پلنگ رقم 2 سه خونخولیای اکای برونه دا بوزی دو اکای هر اکای سالمو ده اکاجو رقم 2 سه مو دوباره خولیای شیر پلنگو رقم 2 سه مو دوباره خولیای برا درو مرحمت 2 سه دوباره میگیری اکای برونه اکای ماکسیم گفتای 2 تمام اکای ماکسیم رقم 2 تا ماکسیم رقم 2 اکاجون رقم 3 مو دوباره خولیای اکای رسلان فوکس رقم 3 گفتای اکای رسلان جون شیر بچا 300 روبل رقم که شرینا اکای رسلان جون شیر پلان 300 روبل رقم که شیر بچا رقم 3 دوباره اکتا 300 روبل و بودی پراسو نه که اکاجون اودام دورا میره شیر پلان میره شیر اینا هم اکاجون اوش کن شما شیر پلان گو اوش کن شما کس میزنه اوش شما 1800 روبل اکای رسلان فوکس یک معاینش کنیم اکای دیب اکاجون تو دختری ای تو بچه رو خورد اکاجون دیب هم اکاجون تو خورد شد انا اکاجون نمیدونم اکای فایزی بوری رقم دو اگری پنشه بچه اکای فایزی جون شما شه بچه شرینا شما اکاجون دو چه بنای سو بعد یا odam ختی شرینا دو چه بگو بنای سو بعد یا odam دوازی پلاسن ختی اکاجون ما شما شه بچه شما شرینا نارد بینو اکاجون نه شروع رقم 5 6 برای رقم 6 می 5 6 نشون دیگه اوش کن شما کس بده شه پلنگو ای توتالی دوستان گومت دوستانی مهربان گومت اکای رسلان شه بچا دا کلوز ببن اکتا کلی شه بچا داوز ببن کی ده بیا اکاجون اومدگه پول میری پلنگو اکای برادر 5 دوباره اکای ماکسیم رقم 7 درو وارده میمونه شه پلنگ 300 روبل دیگه اکای بویمرود رقم 1 درو وارده میمونه 100 روبل دیگه اکای مجاهید رقم 4 درو وارده اکاجون میمونه 300 روبل دیگه اکای ماکسیم رقم درو وارده میمونه اوش اکای ماکسیم رقم 2 تا درو وارده بله رقم درو وارده میمونه او اکای ماکسیم جون دو رقم دوشه بچا اکای رسلان رکت کده میمونه او اکای رسلان چند رکت کشه بچا
Акай Калонаҷон ҷо холӣ наша шебача ҷошам учад метон широина учад кати. Акай Русланҷон шебача мемонад 200 рубл дига акаҷони ма 500 рӯи када. Я бор дига мерем акаҷони ма, я бор дига. Вара карагай 5-6. Акай Максим 7 дига дроварди од мон акаҷон. Акай Боймурод рақам 1 дроварди 100 дигат мон. Акай Муҷоҳид рақами 4 дроварди 300 дигат мон. Акай Руслан шебача рақами 3 дроварди 200 рубл дигат. 1 2 3 4 5 6 7. Акаҷоно кас мезана 1800 рубл оши шава шепаранго мере дарси борши рақами 6. Рақами 6. Рақами 6 шепаранго, рақами 6 20. Рақами 7. Рақами 7 шепаранго. Акай Максим 21. Рақами 1. Рақами 1 шепаранго, рақами 1 20. Рақами 2. Рақами 2 шепаранго, рақами 2 2 кияй. Акай Максимай. Рақами 2 33. Рақами 3. Рақами 3 21. Рақами 4. Рақами 4 10. Рақами 5. Рақами 5 хоки хини 11. Акаҷоно бур рақами 2. Ака ош шава мегем ба 18,800 рубл шебача ош шава мегем рақами 3. Мерем паранго шерои на ҳама касада ош шава мегем. И даста мезанам. Акай Фахриддинҷон шерпалан хушомадӣ. Месаҷи пулӣ. Акай Фахриддинҷон шерпалан ҳозир не акаҷон да ош шава бирасид да баъди 2 одам фути акаҷон. Баъди 2 одам ош шава шерпаланго баъди мегем ош шава. Ау! Шерои на шерпаланго. На комбину шерпаланго. Салом акай Фахриддинҷон баъди акай Калона фути акаҷон. Ҳозир акай Руслан Фокса акай Файзина ош акай Калона вақти шавача. Акай Русланҷон шебача да дамисагем акаҷон. Акай Русланҷон 3 одам дорад, 3 давози пласта одам дорад. Акай Русланҷон 3 давози пласта одам дорад. То хада вара хориду шерпалан. Мере шерпаланго рақами 2 рақами 3 мере ош шава шерои на мере дарси. ҳар ки моро аз ту ҷудо мекунад ҷон. Эй нар комбину гилда була автомат мефармад так. Рафтем акай бародар шерпалан. од мон. Акай Муҷоҳид шерпалан. 200 дига дон акай 300 дошти. Акай Миралӣ шерпалан мемонад 100 рубл дига шери нар. Акай Суатмурод шерпалан 200 ихта акаҷон мемонад 400 рубл дига акаҷон. Акай Макс шерпалан рақами 7 ихта акаҷон картад зад мемонад 1700 рубл дига акаҷон. Акай Боймурод мемонад шерпача од акаҷони ма. Мерем дарси борши ошрафта ям бор мехонум. Акай Руслан Фокс, акай Калона, акай Файзиддин. Мерем шерпаланго. Ва акай Фахриддин фуромӯш кардем. Акай Фахриддин ҳам одем баъди акай Файзиддин. Холназаров. Рақами 3. Рақами 3 шерпаланго. Рақами 3 21. Рақами 4. Рақами 4 шерпаланго 20. Рақами 5. Рақами 5 шерои наро ау 22. Баъд не. Рақами 6. Рақами 6 шерпаланго 12. Рақами 7. Рақами 7 шерпаланго 20. Рақами 1. Рақами 1 шерпаланго 21. Рақами 2. Рақами 2 шерпаланго 20. Акаҷоно бур рақами 5 акай ош шава мегем. Акай ба 22 зада шерпалан ош шава рақами акай бародар. Мерем ай рақами 6 шерои нар ҳама касони дарси боши. Эй нар комбину шерои нар ҳама каса хушомадем. Эй гилда болои тавақ мехӯрем ош. Анаҳа. Акай Русланҷон шерпалан ма тура ака нафаҳм ба фикр нафаҳмид акаҷон то за дасти ман шерпалан. Акай Муҷоҳид мегӯяд 4 голи. Ҳам акай Муҷоҳид 4 голи гуфта 4 голи. Акай Русланҷон то за дасти ман 200 рубл дори худ рафамирасад дига акаҷон. 3 соҳиб дод давози пластои шербача. Байда вара холиш шерпалан. Шерпалан холиш шуд. Рақам учад ихтар. Агар холиш шуд бо рақам метон шерина. Мере дарси нар комбину шерпаланго. Ау мерем гуфтан ки 4 голи бикаш. Мере рақам 5 мере зад рақами 6 мере.
من شیپالانگو اکای برادر شیپالان میمونه 500 روبل دیگه شیرینار اکای مجوهی شیپالان میمونه 100 دیگه اکجون اکای میرالی شیپالان او شدی اکای سوادورو شیپالان 400 شونه 200 روبل دیگه اکجون اکای ماخ شیپالان 1700 شونه 1600 روبل اکجون اکای بویمرو شیپالان فاکتوری اکای بویمرو 100 رکت اکای میمونه او دیگه شیرینارا او دیگهش برای دارس اکجون ما رقمی 15 رقم 6 رقم 6 رقم 6 شیپالانگو 12 رقم 7 رقم 7 شیپالانگو 20 رقم 1 اکای بویمرو رقم 1 شیپالانگو 20 رقم 2 رقم 2 شیپالانگو 11 رقم 3 شیپالانگو 22 ای بچه چه تا رقم 4 شیپالانگو 3 تا 10 رقم 5 شیپالانگو خوب کنه اکاجونو بور رقمی اکا با 3 تا 10 زده اشامگه بین دارس بوچه رقمی 5 اکای بویمرو شیپالان هفتاری اکاجونی ما اکای میرالی 6 هفتور تمام اکاجون 6 هفتور باشه اکاجون ما رکتا میکنیم اکای بویمرو شیپالان هفتاری اکای بویمرو 3 هفتور اگر اکای رسلان واسه گپ نرسه اکای رسلان جون شیپالان رقمی 2 و 3 برادر 5 گلی مال اکای رسلان رقمی 3 ادام داده بودی پلاس تو هوز دست ما 200 روبل داری با 500 روی کردی 700 روبل دولت ما داری ما کارت دست کشیدگی نیست اکاجون تو هوز جاگون کارت که بوی ندگی با دیوارا شیپالان تو با دیوارا دیگه بوی نداده اکاجون ما کارت دست کشیدگی نیست در بودی پلاس او رقم خوری شوا شریدار بتمود اکای میرالی جون گذاشتگی باشه باید چی گذاشتگی شه بچا برای کامودیای اکای رسلان خوک جو شیپالان او 300 روبل اکاجون اکای رسلان جون هوزی تو رقم نداری شه بچا تو هوز اکاجون 700 روبل شیپالان داری نه 500 روبل که بود 200 دیگه دوام داشت اکاجون من شری نه شون شیپالانگو پروستا گفتم اکاجون بول نگو کی کل تا پروستا تا گرفته است تو اکاجون دست 700 روبل شیپالان داری درد خیلی چیزی تو 700 روبل دست ما داری 500 دیگه روی کاری وقتی ای بلا ما گلی ما فراموش کردم شا اکای الهام خیلی دفعه کشش اکای الهام جون شون شیپالان اکای برادر 400 میمونه اکای مجوهی شیپالان 600 میمونه اکاجون 100 اکای میرالی 300 روی که 200 میمونه شیر بچا اکای سوادورو شیپالان او شیر اکاجون ما اکای ماکس 1500 میمونه اکاجون ما اکای بویمرو رقم 1 شیپالان اکای بویمرو رقم 1 گاویجه شیر بچا اکای بویمرو نباشه او اکاجون کما بیرون رکت کردی شرینا اکای بویمرو 100 دیگه رکت کرده اکاجون میشه او شرینا من شیپالانگو رقم 5 اکای هونجون جای خالی نیست دو شب نیست چه بچه اکای بویمرو پول اومده اکای هونجون بعد اکای فخردین ختی شیپالان رقم 5 21 رقم 6 اکای میرالی رقم 6 11 رقم 7 شیپالانگو 21 رقم 1 شیپالانگو 10 رقم 2 شروع دارو خوکی کنه 10 رقم 3 20 شیپالانگو رقم 4 شیپالانگو 11 اکاجونو بول اکاجون کاس 21 دارم اکاجونو 11 های بوز میبریم 20 10 های بوز میبریم 10 های بوز میبریم 10 های بوز میبریم 20 تا 11 های بوز میبریم اکاوی برادرو مرحمت 300 روبلی برای شیپالانگو 300 روبلی برای کی میدونه شروع نه 300 روبلی برای شیپالانگو برادرو مرحمت میشه اکای مجهول بسر رقمی 4 میره شیپالانگو برای رقمی 7 رقمی 5 کشانی شد شیپالانگو رقمی 7 میره شیپالانگو اکای مجوهی رقمی 4 درو ورده تمام اکای سواد مجوهی اکای مجوهی رقمی 4 اکای رسلان 3 و 2 تمام اکای رسلان 3 و 2 اخداد اکای رسلان 3 و 2 اخداد اکاجون как раз хуляй 300 روبلیای 6 ورقه 100 میپارتم سوبر میاد تمام اکای توگریان اکای میرالی رقمی 6 درو ورده میریم 3 2 6 اکاجونو رقم 1 1 پاس اکاجونو دوباره رقم 1 خله شروع داد
акаҷону дар бораи рақами ягон холия шерпалангу рақами ягон дар бораи холия мере шерпалангу дарчи боши акаи Руслан Фокс шерпаланг ду рақам дораҷон севу ду ба дасти ман 700 рубл дори шерпаланг мемонад 100 рубли дигар картҳо дар бози саҳм мефурӯшад акаи Максим Чӯчак гуфта рақами як акаи Максим рақами як метон мешавад 1800 рубл бигиш акаи Редми ау мегем шерпаланг ау мегем мере дарчи боши нарх мобину шере нарх мобину хуш омаде шерпалангу хуш омаден гул дар болои тавақ мехӯяд пақ ана шерои нарх хуш омаде шерпалангу ҳама каса хуш омаден нарх мобинум акаҷонои ман ҳаматона нарх бинум нарҳое хуш омаден гул дар болои автомат мефармад так бере шерпалангу рақами 75 нишон дагай рақами 6 мере шерпалангу правильно мерем акаҷонои ман вини кӯшиш 1800 рубл мерем акаи Максим рақами мерем акаи Максим рақами як ду оварда ака 1500 дош мемонад 1200 дигар шебача акаи Миралӣ рақами 6 ду оварда акаҷон 100 дигар ба мепартояд акаҷони ман акаи Руслан 3 ду оварда ака мемонад 100 рубл дигар шербача акаи Муҷоҳид рақами 4 ду оварда акаҷон мемонад 300 рубл дигар шерна 600 дошт акаҷон мере шерпалангу далчи болша рақами 6 мекушам рақами 6 акаи Миралӣ шояди бара хатагин холи шава акаҷон рақами 6 як дигаш мемонад зур мешуда ҳичи 10 рақами 7 акаи Макс хоки хунук 11 рақами 1 акаи Макс рақами 1 12 рақами 2 акаи Руслан Фокс рақами 2 шерпалангу 22 рақами 3 шерпалангу рақами 2 21 шерпалангу рақами 3 11 рақами 4 акаи Муҷоҳид рақами 4 шерпалангу рақами 4 хоки хунук 11 рақами 5 шерпалангу рақами 5 10 акаҷоно бур рақами 2 акаи Руслан Фокс шербача 21 12 11 10 акаҷоно бур рақами 2 акаи Руслан Фокс ош шербача 800 рубл шербача ау мегем мере дарси боши ош шава бале акаҷон акаи Миралиҷон палан пасил кунем ҳозираш акаҷон то пул ракета шидан акаи Миралиҷон мере дарси боши ҳама каса хуш омаде шерои нар ҳама каса хуш омаде мере шерои нар ҳама каса хуш омаде бачаҳо 6 ҳафтод ҳама каса як кун панҷ зай намонад бебазар акаҷон ракета шав тамом акаи Боимурод шербача рақами 170 мекунад акаҷон акаи Руслан Фокс шербача дар дасти ман 1900 рубл дорад акаҷони ман ҳозир дар рақаму холи шерсай дар бози ба медорад акаҷон ака ҳеҷ ҷо намерад карта зади ҳеҷ ҷо намерад мере шерпалангу рақами 2 рақами 3 мерем акар ош шава мегем шерпалангу ош шава шерна удофам 2 зада буд идофам 2 зад иде чӣ хосияти хубе дорад даваро фақат мезанад окей тамом акаи Руслан Фокс ҳафтад дамҷа минависам акаи Руслан Фокс 1900 рубл акаҷон дар дасти ман дорӣ мере шерпалангу акаи бародар 300 од акаи Муҷоҳид рақами 4 мемонад 200 дигар акаҷон акаи Миралӣ шерпаланг мепарта акаҷон 200 дигар қарзо мешӣ акаи Суадмурод шерпаланг 2 акаи Суадмурод шерпаланг 2 мегир акаҷон акаи Максим рақами 7 ахта акаҷон 1100 дигар немон акаҷон акаи Боимурод 300 200 дигар немон акаҷон акаи Суадмурод шерпаланг рақами 2 мегири нагирида акаи Руслан Фокс метмуш меравад акаи Суадмурод шерпаланг акаи Суадмурод акаҷон ракета ки шербача ош наги шери нар
او یکا جونی ما حرکتش میکشه بچه ها. یکا جونی یا تک زد میکنه اکای ساعت مورد اکای ساعت مورد حرکت میکشه بچه ها. میره یا بولگم میخوام اکای برادر 300 روبل مونگه رقم 5 اکای مجاهد رقم 4 200 مونگه اکای میرالی رقم 6 زدی اکای ساعت مورد حرکت اکای جون اکای ماکس رقم 7 اکای 1100 مونگه اکای بوی مورد 300 پارس 200 دیگه مونگه هیچ بچه ها. Tamam rafta kajuma o oşli şafaran gapti şey falan. Verin. Rakam şey akay su admurod. Rakam şey istedi. Rakam ço. Rakam ço ba. Rakam panç. Rakam panç bistiyak şey falan go. Rakam şaş. Rakam şaş 20 şeroyna. Rakam haf. Rakam haf. Hak yıkınık da. Rakam yak akay ke akay boymuro şey falan. 22 رقم 2 شوی پلنگو رقم 2 خوکی خنه اکاجونو وارادرو مرحمت وارا میدونی شوی پلنگو وارا میدونیم اکای وارادرو مرحمت 300 وارا شوی پلنگو وارا میدونیم اکای روسلان فوکس تو یعنی دوباره یکم اوچت لبو رقم خودش داخل میتونیم رفتین شوی پلنگو وارادرو مال شوی پلنگو وارا شده رقمی یک رقمی انا 3 Oli mesim akajono akay Ruslan Fox akajonoz mesim akay Maxim akay 5 dro vardı aval odamı uçlar sohibu raqamu akay dra akay Ruslan Fox dodum Ruslan Fox akay 2 akay 4 akay Mujahid sohibu raqamu akay 6 5 akay Barodar رقم 5 اکای میرالی جون بخدو ناو داوایم زنگ زد نویسند اکای جون در واتساپ ممکن نتی گفتن اکای ما روی خودی سخن کد دادم اکای جون نمیشه شی پلان بخدو ناو در واتساپ نویسند کی او اکای مینوساید نتی دیگه خرط اکای جون رقم 6 مون اکای میرالی جون بخدو دو کنتون است اکای جون من میدونم اکای جون میپارتوی شی پلان من میدونم میپارتوی بخدو خیر ما نویسند کی نتی اکای میدونم ما کوریگر ابیش نمیشه باز میگن یک کس دادی ده همه باید بوتی شی پلان شیر نتر ما بفهم اکای ما یک بور سخن کد اکای جون ما سخن تا در زمین آمود اکای جون کدوم کدو اکای جون ما او دو بوتی 2 minut پاس ما گیتون کور تابوت کردم اکای جون شیر پلان بخدو او دا گاب میشم اکای جون ما ابیش کوریگر شیر پلان اینجا آدم ادوات دو داریم کامنتر اشتری خونده است شیر پلان ما در واتساپ نویس کی او اکای مینوسه 4 هفته است های ها اکای جون میری بو میاد دوام میتو اکای جون ما ده اکای شدیم آجان شیر پلان جای خونده دو چند برد اکای شدیم ما رقم 6 میذارم اکای روسلان فوکس رقم 6 اکای روسلان فوکس است بچو او شیر پلنگو بارا اکای جون رقم 2 زده بود ایده رفتیم با بالاش رقم 1 نشون داد رقم 3 میشه رقم 2 میشه شیر پلنگو اکای میرالی جون شیر پلنگ در رقم 7 دو بورد ما در بودم مینوس طرفتگی نیست کار کردگی نیست ممکن است اما سخن اطلاع از این نموند اکای جون بردم اکای جون گپ میرسه شیر پلنگ بله شیر نار اکای روسلان فوکس رقم 5 6 اکای جون ما 2 6 اکای میرالی جون من بفهم بخدا من بدون می پارتو خبر در گام میفهمم در کامنتر ته همش خونده شد در واتساپ من نوشته شیر بچا کی نکن میره شیر پلنگو اکای برادر رقم 5 درو وارده اکای اون میمونه او اکای مجاهد رقم 4 درو وارده اکای مجاهد سال دیگه حرکت که شیر بچا 200 دلار سال دیگه حرکت که جون اکای روسلان 2 6 درو وارده اکای دست ما داشت 1900 روبل میمونه 1300 روبل دیگه شیر بچا میره شروع نه اکای رقم 7 درو وارده شیر پلنگ میمونه 800 روبل دیگه اکای میرالی جون بفهم دو بور سخن خیلی سخن تا زمین همون اکای جون اکای ماکسین شیر پلنگ 800 میمونه اکای روسلان 1300 میمونه
اکای مجاهید شیرپلنگ minus 100 اکای برادر اکای 5 اکای جون او شیرپلنگوش داد میکنم اکای راکتا میکنم بریم دارش ورش میکفونی اکای مجاهید خرگون تو بسته نکرده که موزه دوام تو کنسا ولی شیرپلنگو در بور دیگه اکای برادر 500 مون اکای 5 او مون اکای مجاهید minus 100 اکای جون اکای میلادی رقم 6 minus 200 اکای سوال برو 2 3 شیرپلنگ انا او شیرپلنگ رقم دواره است اکای مکسیم جون رقم 7 شیرپلنگ میمونه 800 روبل اکای بویمرو جون رقم 1 دکه جون دواره شیرپلنگ میمونه 200 روبل دست ما دور شرینا اکای مجاهد جون پول دوم دکه جون ما او شیرپلنگ میره دارسی بورس شرینا کس میزان 1800 روبل شای رقم 2 رقم 2 فوکس رقم 2 شیرپلنگو خوکی خنه 20 رقم 3 شیرپلنگو 21 رقم 4 شرینا رو 20 رقم 5 شیرپلنگو 11 رقم 6 شیرپلنگو 22 رقم 7 شیرپلنگو 22 رقم 1 شیرپلنگو 20 اکادیما بو رقم یگو کس 22 ورادرو مرحمت ورا میدوریم یا بوزمی بروریم اکو نه صدی مرحمت ورا کی میدورو نه صدی ورا اکای رسلان فوکس نه صدی ورا میدوروی اکای رسلان فوکس نه مجاهد چوب تمام ورادرو مرحمت ورا میدوریم نه صدی ورا شیرپلنگو پیدرو مستقیم وارش رقمی 7 رقمی 6 اکای مجاهد رقمی 4 اکای رسلان رقمی 2 اکوی ورادرو 1 3 5 خولیا شروع نار ورادروی نساروبلا هستن ادامای وراد میدورمدگی نساروبلا بیرون میدون اکوی ورادرو اکای مجاهد نسار اکتا میکشه بچه اکوی ورادرو از بیرون میدون شیرپلنگو اکوی ورادرو از بیرون میدون شیرپلنگو وراد نصدی سه رقم خولی 1 اکوی ورادرو شیرپلنگو شروع نار رقم 1 3 5 مدوره خولی های وارای نصده رقم 1 3 5 مدوره نصده خولی شیرپلنگو برادر 5 پفتو او اکای برادر 5 درو واردای تمام اکای برادر دواره نصده میدونی رقم 5 تا اکای برادر دواره نصده به شیرپلنگو خیلی اکا فتوزه کردم 2 تقسیمش بکنم میریم شیرپلنگو رقم 6 نشون دگه رقم 7 بریم 7 2 3 پاس پولنا تمام اکا جون تمام خوب اکا جون شما شیرپلنگ رقم 7 رقم 2 رقم 4 بعد دیواره ها رقم 6 4 ادامه رفتیم 1 2 3 4 5 6 7 8 9 اکای سوال موجون شیرپلنگ شما در اکان سلسلش نرد بینم اکا جون برمی سوکتو اکای رسلان فوکس در دست من 1300 داشتی شیرپلنگ میمونه 400 روبل دیگر اکای مجاهد شیرپلنگ پول تروی که در اکا جون ما میمونه در دستی ما او بودی او اکا جون او ایسو میکنم 1800 100 400 اکادیون 3100 او شاکتون میزنه رقمی 7 بکشون رقمی 7 شیرپلنگو رقمی 7 10 رقمی 2 شیرپلنگو 10 رقمی 4 اکای مجاهد رقمی 4
20 رقم 6 رقم 6 اکای 2 رقم 6 رقم 6 22 اکر او شامگه شیرپلان با 22 زاد بین دارش بورشی اکای روسان فوقی اکای مونای کارتو او شوا شیرپلانگو رقم 7 بریم اکای روسان فوق او شواتا 3100 روبل حتی در دست ما دوشتگی میمونه 3500 شیرپلان کما بولگا ما برای تو کنم 1800 بله اکاجون 3300 خطی پول دوشتگی در دست ما چند دوشی 400 دیگه اکاجون 3500 دور اکای روسلان پافتور اکای روسلان 2 مخولی شد بگیری شا اکای روسلان 2 پولی خولی های بگیری تا بودی پراسوی 2 هم تینتا بودی کن تمام 2 اکای اکتا شد بچه ها 2 اکتا اکتا تمام بودی کن اکتا شولا گولی کن اکای مجوی جون ایدو گول کده شد بچه نمیتونم خود سوم نداره شد نه او سوم نداره گول کده شد بچه نمیتونم شد نه او اکاجون ایدو گول کده شد اکای مجوی جون خود هم دو آدم نه درو مگه کجون خود وای سوک نمیخوام بگم خود جاب بینا کارت وازی میگه چی میدونی یا تمام اکای جون پافتور کجون دو بعد دیدم گل میکشم اصلا 6000 اکای هاف میشه پلنگو اصلا جون بعد دیدم گل میکشه شه پلنگ آدم بدون نمیخواد کارت کلام بیاد هیچ کاری نمیده چیکار دیگه اکای جون شرینا نرد بینا کجون برادر 5 پافتور اکای برادر جون 5 پافتور بریم دالشی اکای برادر رقم 5 اختا 400 روی کلی اکای اون 300 روبل دیگه دفعه 400 روی کلی اوجه کشیدیم شیر پلنگو کشیدیم شد نام میگن شیر نه اکای برادر 300 ایدو گل نکشیم اکای مجاهید رقم 4 اختا کجون رکت هم میکنی اکای سواد مرود نیست باجوش اکای روسلان فوکس دو واردیم اکای روسلان فوکس بچا رقمی 2 3 اختا کجون ما 3500 دوشیم 3300 شه بچا برین دارشی اکای ماکس رقم 7 اختا شه بچا میمونه 700 روبل دیگه اکای بو امرود رقم 1 اختا سال دیگه دونه کجون حالا اکای اونجا یک مشکل بازی دارم برای ساعت فریب میکنم اکای اونجا تو نفهمیدی که بیمار است بچا بعد گفتم که ایدو گل نکشه مقصد گفتم آدمای نو درو واردیسن در رقم نو درو وارد با اون خاطر گفتم تو یک کلام میگفتم یا نمیدونم برام میکفون کجون میکفون یگام جو مثلا تو من کجون نیپرایم نفهمیدم من گفتم که رقم یک کلام یا میبینم نمیدونم رقم 7 شیر پلنگو رقم 7 11 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 شیر پلنگو 20 رقم 3 شیر پلنگو 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 اکادیونا بور رقمی 3 اکا 22 دا او شامگه من دارش بورشه رقمی 4 اکای مجوجون در اینجا اکاجون اکای دوستانجا دوسته تو خمی باید شه بچه او اکای مجوجون رکت اکای شه بچه کون تا بور کجون کون تا بور رکت اکای شرینا اوز می دروشه بچه میبینیش آمده بوشه میگوست آمده کون تا خود بور شرینا رکن بور تا اوز میبینی کجا آمده بوشه میگوست کتنشه بچه رکن تا بوردون نظر رقمی 3000 شه بچه 3000 رقمی 4 میریم شما ده شرینا همه کتاب شما دیم هر کی ما رو از تو جدا میکنه این نکن نه شما ده 5 گولی
آخه اکاجونجا پیش کشیدن اون بنویسه ما بردمش هم در اکاجونی ما اکای مجایی شبچه 300 اومدن اکای برادر 200 رو بود اونا اکای برادر هم پول گل بگو ایدو گلش میکشه اکاجون اکای مجاهد رو بردمش ایدو ختمش 200 میمونه دیگه شبچه اکای رستم فوق شبچه 3300 داشت میمونه 3700 دیگه اکای ماکس 600 رو دیگه اکای بویمرود اوی دیگه اکاجون یک میتونه دنجوی بخش جو شوگی دمیش نونو مخد نوز میو میشه جا بوی کدام میگم Salam alaikum ako rakami chor mekafine ama kasama tonda burburi kami chor sivya rakami 5 da rakami 6 boja bi ed 11 rakami 7 بیستیا رقم یک دا رقم 2 22 رقم 3 21 اکو بردی رقم 4 اکو با 22 زده اکر او شاه با 21 31 زده اکر او شاه میگیم گاب نیست اکر رقم 4 زده رقم 5 میگیم او شاه میگیم اکر 2 3 پافتول گاب نیست اکو 5 گلی اکای بویمرود تا یک پاس اکای برادر یک پاس اکای بویمرود کده یک برادر دمکن اکای برادر یک اخید دکدون راکت اکا بازیما نشم چند سو داره اکا رقم 4 زده رقم 5 میرین پردازی رقم 4 زد کرچی اکم چند زن؟ سوکتو کاری شد شام همه تون بخشا کجون یا تا وقت بودیم بودیم بریم اکای برادر بسه رقم یک هم بگی 1 5 اکای برادر میمونه اوش رقم 4 زدون اکای مجاهی رقم زده باشن شبچه میمونه 600 رو دیگه اکاجون اکای رستم میمونه 3500 رو شریدن انا اکای ماکس میمونه 500 رو دیگه شبچه اکای بویمرود پاس کردن یک 5 گل بیشتر اون دو دای اونا کشته کو بشه پلنگو 1 2 3 4 5 6 یا رقم اون نیست بو 1 2 3 4 5 6 رقم خولی کدوم خولی ها تو سریده چی 6 کی بود اکای میلانی پاس دی اکای رقم گی دگم خطا سر بعد یک رقم 6 خولی های رقم 5 پلنگو دا رقم 6 رقم 6 پلنگو خیلی کارت کشیده همون یک شد نوشی کارت کشی رقم 6 پلنگو 12 رقم 7 پلنگو 11 رقم 1 پلنگو 20 رقم 2 پلنگو 20 رقم 3 کارت را حساب کش
برای چه که برادر از سرخشم؟ رقم 3 شیپالانگو 10 رقم 4 شیپالانگو 21 اکه برادر اچیه چوه از سرخشم کتی؟ اکه ها بول رقمی 4 اکه بر 21 زده اوش شما شیپالانگ همه گیر میده داشت باشه رقم 5 2 3 هفتاد تمام اکه رو پنجم 2 3 هفتاد شد بچه به شروع هم اکساق شما ده اکه برادر شیپالانگ گوتی از کارتر از سرخشم برای چوزی کارتر از سرخشم؟ به شیپالانگو رقم اکه رقمگی رقم پسر سر رقم 6 مخوله شروع نه رقم 6 مخوله اکه برادر جون همی کو یکا پشه پشه او جایی دست آموخته اگه گل یک فراموش میکنی شیرین آرفی و همین گل پدرش دلت بازی هنوز هست که رقم رقم کشیدن تو باشه میکشه فراموش میکنه که تیز بیایی دیگه فراموش میکنی شیر بچه ها رقم گل یک جانی ما اکه گل یک همش اگه کمی نگاه همین کارتا پاد اگه پریمیر 10 بیاد کو گل کشیش 12 نمیشه که اخه جون بله شیرین نه اکه برادر جان شیرپالنگ پخته شیرین نه رقمی چند زن بلین نه اون اکدش فراموش تگیری کن اکجان نه رقمی چند زن آخه اکجان فراموش میکنی وقت دو اکجان ما اکه برادر فراموش میکنی وقت دو رقمی 14 رقمی 13 تمام هم 21 کلی کدوم رقم زن اکجان تمام اکه برادر جان هم تاک رقمی 4 رقمی 14 باشه رقم پرمه شیپالانگو رفتیم دارش بورشی گلی کشی بوشی آخه نمیگه گلی به اون بکشیم میگه گلی کش باز سوم نداره اکجان گلی کشیدش نمیشه شیپالانگ سوم نداره اکجان گلی کشیدش نمیشه شیپالانگ بله شروع نه اکه برادر شیپالنگ رکت اکجان اکه مجاهی شیپالنگ میمونه 1100 شیپالنگ اکه روسلان فوق شیپالنگ میمونه 3200 3500 3300 شیپالنگ اکه مکسیم شیپالنگ میمونه 400 روبل دیگر اکجان شیپالنگ رقم 6 مخولی شروع نه رقم 6 مخولی رقمگی یگو کاسه یا کلا تا اوچلان تا کجا اوچلان وقت بود اوچلان میگیرم بعد بود می خودم خوری میشه نمیوشم همه اکه برادر و اکه من درون پدریسه چه کردن این تو اکه پارتنا اکه مکسیم اگر رقم 6 حوزه شما داتی رقم 6 اکه مکسیم باشه میمونه اکه مکسیم 300 روبل دیگه شیر باشه شیروی نده اگه تک بشم اکه برادر اکه تک کنم بزیرم بکفونم آنا شوار لوام مکان کفیگه او اکه توی رو رقم 4 اکه جان رقم 4 سویل داشت شیر باشه اکه جان داو چربه سوزی رقم خوری شما میتونم شیپالنگ به سوزی خوری بشه اکه برادر رقم 200 میمونه شیر باشه یعنی داشت باشی ای دو اکجون گل دیگه همین گل که نکشین کارتو تا 800 سو میکنه میشه اکجون بله رقم 5 تمام همین دو اگر گل نکش بده همین کن ما 800 کارتو تا سو میکنه رقم 5 31 او رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 شیپالنگو او سه تا دام 31 میلیون شکست رقم 1 رقم 1 10 شیپالنگو رقم 2 خاکی کنه 12 رقم 3 22 رقم 4 شیپالنگو 20 اکجانو بول رقم 3 تا دام اکر اوشان بگیم رسلان اکری رقم 1 میری اکری مکس شه بچه اوش شاشری نه ها وقتا شما شیپالنگو اکر مکس داره رقم داره تمام
رقمی باشه در رقم بازی میکنیم. همه کتاب شما شیپالنگو هر که ما رایاد کرد از اون برخوردار بود تا توانی دوستان رو گم مکن، دوستان مهربان رو گم مکن. در جهان به دوست بودن مشکل است، مشکلات هم کوفتا رو گم مکن. ای دوست بیا که همدرد شوی. من هر شعر دیده کجا تمام اکر مردم تا شب هفته باشه هفته شعر چند بریم شعر نه رقم 7 رقم 1 بریم 1 5 اکایی برادر هر دو شکل گلی بکشیم یا تاشا اکای برادر جوانات تا 5 تا گل میکشم بریم شیپالنگو اکای برادر او اکای مجوهی شیپالنگ هزار او بیمونه بچه اکای روستان 3100 میمونه شرینار اکای مکسیم 67 اکاجا میمونه 700 روبل دیگر در رقم دشه بچه 300 و 700 دیگر میمونه بریم شیپالنگو رقم 5 جواب دیر رقم 5 تا کشنه رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 شیپو او 20 رقم 3 رقم 3 21 او شرینار رقم 4 رقم 4 رقم هیچ نبود که دو رقم 20 برامده رقم 5 رقم 5 شیپالنگو 11 رقم 6 رقم 6 شیپالنگو 11 رقم 7 رقم 7 شیپالنگو 20 اکاجانو واراشیدای 21 21 20 باز میبریم 11 باز میبریم 11 باز میبریم 10 20 باز میبریم 20 باز میبریم اکاجانو شیپالنگو اکای وارادرو و همه 300 روبلی برای میدونه شیپالنگو وارادرو اکای مجوهی رقم 4 میدونه تمام اکاجون تمام اکاجونی ما اکای مجوهی ای وارش رقمی 1 رقمی 3 1 شده رقم 2 بریم شیپالنگو اکای مجوهی بوده که اکای مجوهی رقمی 4 میدونم اکای روسلان فوکس رقمی 2 میدونه اکاجونو وارادرو 6 هفته اکای مکسیم رقمی 6 هفته میدونه اکاجون رقم 5 مخولی ای دواره اکای برادر رقم 5 دواره میدوری اکاجونو رقم 5 مو دواره خولی ای شیپالنگو رقم 5 مو دواره خولی ای و شما کس میزنه یکیم حضور میشود اکای برادر رقم کنم 5 پاس خب اکاجون ما رقم 5 پاس میشود پاس اکاجون اکاجون برای بیرون ایوازی شیپالنگو شیپالنگو رقم 5 مخولی اکاجونو شعر داره که بیرون بوزیان رقم 5 مو دواره خولی ای برای 300 روبل هیچ کنم درو شد شای بچو 5 دبوزی پراتوی هست اکاجون 5 دیداش دبوزی پراتوی خولیش هم میگه چوانی رقم دومه شیپالنگو 5 خولی ای رقم هزار بی شیپالنگو او شما کس میزنه یک دوست بله من شیپالنگوی سوکتو اکای مجوهی جون شیپالنگ میمونه 600 روبل دیگر شیر بچه یا استغفرالله 700 روبل دیگر اکاجونی ما من دارشی اکای روسلان شیر بچه رقم درو آید اکاجون 3100 داشتی میمونه 2800 دیگر شیر بچه اکای مکسی 6700 آید 700 داشتی 100 دیگر میمونه اکاجون ویلیگیش 1500 روبل کس میزن او شواه میره به رقمی 2 رقم شیپالنگو رقم 2 10 رقم 3 رقم 3 21 رقم 4 شیپالنگو رقم 4 او 22 بعد نیست رقم 6 رقم 6 11
رقمی 7 رقمی 7 12 یک دیگه میمون 25 خیلی نمون رقم 1 رقم 1 10 اکا جانو بول رقمی 4 اکا او شامگی اکا با 22 شیرپلان میره دار چه رقم 5 سه کارت که خالی بود اینو اکا جانو ما میره دارشی اکای برادر شیرپلان یک 5 پاختوره در بازی پلاسو یک پاختور 5 پاس بده تا 3 و 5 در اکای رسلان خوب دادم رقم دوم شیرپلنگو خالی های شیروی نار رقم دوم در بازی خالی های اکا جانو رقمی دوم خالی های شیرپلنگو رقم دیگه یکم خسرسه رقم دیگه بگیر بسوشا اکا جان رکت اکای برادر شیرپلنگ رکت اکن رقم 14 رقم 5 میره شیرپلنگو شیروی نار رقم دوم خالی های میریم بریم اکای برادر رکت اکای مجاهی میمونه اکا جان 2100 شه بچه اکیم 1000 و یک جور 706 1100 کارت در بازی میره اکای 5 سه میمونه 2000 شه بچه 600 رقم دوری اکای ماکس شه بچه 6 7 هر دست پافتویا تشکر ماکس شه بچه اکای ماکس 100 روبل داره اگر هر دست باشه اکا جان رکت میکنی شه بچه ای نار توم بیدیم او شما شروع نه شما ده اکای نجمیدین 200 روبل شه بچه من 100 روبل آد بله پاختو گرفتم که جون من اکای ماکس همینجا دیشه باشه اکای ماکس اکا جانو رقم دوم خالی های اکای ماکس جان 200 اکای برادر جان 200 ما سر دیگه دونه شه بچه رقمی 5 خالی افتاد 5 مختوقی 5 مختوقی یک خالی افتاد که جون ما 5 یزون اکای دو اکای ماکس 6 7 درجه اکای ماکس شه بچه در اینجایی اکای ماکس شه بچه رقم 6 7 پاختون میکنی پاس میکنی اکا جون اکا جوان تا رقمش پاس میکنم رقم 7 که اخیر اگه 6 گیری و 7 بازیش سر میتونه میمونه اوش اکا جون رقم 2 رقم 6 مخوله شیرپلنگوی بازیگرو یکم کس نیستن اکای بازیگر یک مخصوم دو 7 2 6 میگه شه بچه بعد دیگه زیومیدین اوه خیلی زیومیدین رو بچه جدایی رقم 2 دونم تا اکا زیومیدین شیرپلنگ رقم 2 اختر کجون رکت هم میکنیم 2 6 اختر کجون رکت هم میکنیم شیرپلنگ 2 6 اختر شیرپلنگ رکت هم میکنیم بازی رو ما نمیکنیم تمام 2 6 اختر اکا زیومیدین جان 2 6 بچه اختر اکا جونو باور کنه که لر دهنو کو همه کافیدگی چی نمون نصیب آخر که بود دمی تگوی لام اونا شوبرا بروماده یگان خدا چند روزه بسویستو گازاری کی نهی گام نزد لام همه کافیدگی نار توم بینو همه کسا خشمان شیرپلنگو همه کسا خشمان زنده و سلامت بشه شیرپلنگو بازیمون یا زور دویده یا 2 ساعت نه 3 ساعت زور دویده 2 ساعت بگیم ده نیم ساعت دانا بود 2 ساعت زور دوید الان 10 minut شد بازیمون سوشی بخاطر که بازیگرا همه برومد یا کور رفتن یکم یک نیم ساعت پس بازیمون میداد شیرپلنگو یک نیم ساعت پس بازیمون میداد مردم از کور میاد اکا از زیومیدین جان شیرپلنگ رکت اکا کجا ما اکا از زیومیدین جان شیرپلنگ او اکا جان هم اختاج رکت اکا از زیومیدین جان اکا از زیومیدین پلد نیومده شیرپلنگ
Ака дар куҷо пул парафт бо на кори накарда бошед дар Узбекбанк пул парафта бошад ака Зиёмиддин. ҳоли ака Зиёмиддин ҷон омаде дидесам ки пула дар изан парафта бошад бо. Не дар ин пул омадаги нест. Ояй. Берем шепаранго. Акай Зиёмиддин ҷон пулат шебача наёмада. Акаҷон пулат наёмада шепаланг пулат наёмада акаҷони ма. Охирон бор майли акаҷон чекша парту акаҷон. Охирон бор акаи бародар 200 рубл партага 734 да шебача. О чекша ку дар WhatsApp кудум парту шебача чо пулит наёмада. Наёмада боша ака магар 90 занг мезанем буди ки почему я деньги отправили неки пулиш нарафт. О мегане шебача. наёмада шерпалан пулат наёмада. Охирон бор акаи пайрават карда акаи бародар 200 рубл. Чой дариш кардем? Акай Зиёмиддин ҷон я 97 ода 200 рубл акаҷони ма омад. Мерем мекунемш омоша шебача. Мерем далши больши. Мерем шерпалангу шеруи на. Далши больши мерем акаҷони ма. Рақами 4000 рақами 5 мерем о. Рақами 5 шерпалангу 11. Рақами 6 шерпалангу 12. Ака Зиёмиддин ҷамҷа шерпаланг рақами 7. Рақами 7 21. Рақами 1 шерпалангу 20. Рақами 2 шерпалангу 11. Рақами 3 шерпалангу 10. Рақами 4 шерпалангу 10. Акаҷоно бу рақами 7 аст. Рақами 7 акаи максимум. Ака ба 21 задай о шамига шерпаланга мере далши больши. Правильно? 20 11 20. Бале. Акара о шамига мере рақами 1 шерпалангу о шава. Ака Зиёмиддин пулу домадам я ход тараф шебача ход тараф кун. Карта надар акаҷони ма. Мере шеруи на ҳама хата хушомаде шерпалангу. Мере далши больши. Акай мустаф хосеб о акай ҷокер шерпаланг 1000 партон. Тамом акаҷон 1000 тоз бепартон. Акай ҷокер шерпаланг хушомадӣ. Мерем акай Зиёмиддин ҷон шерпаланг пафтора картод. Акай Зиёмиддин шерпаланг картод пафтора акаҷони ма. Акаи Макс даҳамҷа акаҷон. Акаи Макс даҳамҷа шебача акаи бародар о мешем. Акаи муҷоҳи шерпаланг 1000 тараката мекунем 1000 дигар. Акаи Руслан Фокс меомад акаи чанд зад 2400 дигар. Акаи Макс даҳамҷаи набоша ака пасл мекунам яъни акаи Зиёдиддин шебача даҳамҷаи.
Акай Зиёмиддин 2670 омадак пулудбо омешем акаҷон. Мере Шерпаланго 2000 ракета акаҷон 1000 ракета акаҷон муҷоҳид. Акай муҷоҳид. Бале омад ака пулуд омад ишам омад як худуд рафт ака назад дигим худам пулуд омад гай. Акай муҷоҳид Шерпалан 2000 бошад 2000 ракета мекака. Мере шеруи нар ман ака пулш ракета кунам. Ана чук кардам акаҷа 2000 акаҷон аксар метавонам пули ака ракета кунам бо врема ака ба во врема партиям. Ака пулуд рафт акаҷон 2000. Акай муҷоҳиҷон ше ме у мебуромада аввало ше ме у шербача. Акай муҷоҳиҷон Шерпалан пул тароӣ кардем рафт акаҷон 1000 омад. Акай муҷоҳид пул тароӣ кардем акаҷон о мешем 2100 дошим карта вуҷуд вардем. Акай Руслан Фокс 2400 акаҷон. Акай Зиёмиддин омон мерем Шерпаланго. Тамом акаҷон мерем Шерпаланго рақами 1. Рақами 1 Паланго 11. Рақами 2. Рақами 2 10. Рақами 3. Рақами 3 10. Рақами 4. Рақами 4 Паланго ау 38. Рақами 5 зинда бош акаҷон рақами 5 11. Рақами 6. Рақами 6 22. Рақами 7. Рақами 7 Шерпаланго 10. Акаҷоно Шерпаланго бур рақами 4 ака ошам мегем ба 31 зада. Мере дарс болша рақами 5. Шерпаланго шавашеруи на ошам мегем ҳар ки моро аз ту ҷудо мекунад зиндагиаш хонахароб мешавад. Акай Зиёмиддинҷон 2650 2650 боша акаҷон ракета мекунем шербача ракета мекунем. Мерем дарси борши. Тамом акай Русланҷон Фокс ака то охир калай пус мезанӣ. Яка варадулай варои вазнин шава как акай Руслан будруя. Так хопка шака. Тамом акай бародарҷон мерем дарси борши. Рақами 14 рақами 5 мер Шерпаланго. Акай бародар о мешем. Акай муҷоҳиҷон 500 шербача мемона. Акай Руслан Фокс шербача 2200 акаҷон мемона. Акай Мак шербача мемона шеринар 400 рубли дигар акаҷон. Ана Акай Зиёмиддин шербача ракета акаҷон ма. Акай Зиёмиддин пулш омад ака 200 дигар омад акаҷон мемона. Ой дигар шербача. Мерем дарси бош. Омад акаҷон 1 2 3 4 5 6 7. Мерем шеруи нар рақами 5. Рақами 5 Шерпаланго 20. Рақами 6. Рақами 6 20. Рақами 7. Рақами 7 21. Рақами 1. Рақами 1 20. Рақами 2. Рақами 2 Шерпаланго 21. Рақами 3. Рақами 3 Шерпаланго 12. Рақами 4. Рақами 4 Шерпаланго 22. Акаҷон бу рақами 4 ака ошам мегем боба 22 мем дарс боша рақами 5. Ошам акай муҷоҳид. Акай бародарҷон Шерпалан пахтор ё 5. Акай бародарҷон пахтор ё 5 шербача. Тамом акай Зиёмиддинҷон ака пахтори. Акай Зиёмиддинҷон тамом акай Русланҷон. Зами парти ҳаракат не парая кабура 500 рубл парто. Пас. Тамом акаҷон пас бош шербача шумо акаҷон ман. Шумо акай бародар зинда бош акаҷон. Даволни офиси. Даволни акаҷон. Субхан дазай намудем. Мере Шерпаланго рақами 1.5 мухолия. Рақами 1.5 бигу. Рақами 1 мухолия шеруи на. Рақами 1 мухолия Шерпаланго. Акой рақамги рақами 1 мухолия.
اکادونو هیچ کنه گره رقم یک خونه میکشیم به خاطر کی تو آدم درمازه رقم 14 رقم پنج بریم اکای باهردی رقم یک اگه تا اکای باهردی جو رقم اکای باهردی نهروز جون اکاجون رقم یک اکای شیوچا اکاجون ما رقم میکشه نه رقم اکاجون کارون اکادرو اکای کارواجون اوچات خانم نیستین شو دکی جون اکاجونو اوغوتی اوچاتون بود اکای با اکای کارواجون اوی به همه اکای باهردی اگر دیر کنه رقم ختم دو اکای با کارون بین او جو خالیش نیست شیوچا جو خالیش نیست اکای زیومیدی جو شیپاران پولت نیومده شیرینا مریم اکای برادر خط زدیم شکره بریم اکای مجاهی شیپاران میمونه کجون هزاری آد اکای رسلان فوکس میمونه 2000 آد اکای مخ شیوچه میمونه شیرینا 300 دیگر اکای زیادی پلا رکت نکده نکده کو اکای مهردی شیوچه رکت کو کجون اکای زیومیدی جو پولی خطا نیومده کجون شیپاران گم شیرپلنگو اکاجونو شروع او اکای زیومیدی جو پولت نیومده شیرپلنگ شیرپلنگو اکای باهردی رکت نکن اکای کارونا در اینجای شیر بچه اکای کارونا در اینجایی او اکای کارونا رقم یک اگیر تا کجا رکت که شیر بچه اکای کارونا رکت که شیر نه رقم یک اختا شیرپلنگ اکای کارونا رقم یک اکاجو رکت هم میکنیم اکای موجود او 1000 مونگه اکای رسلان 2000 مونگه اکای ماکس 300 مونگه اکای زیودی او شیرپلنگو میری شیرین نه اکای زیودی پولش نیومده سن خیلی هم کرا اکای عزیز نه اکاجو نه 60 شه بچه در 60 بانومی 60 پارتاکه باهردینجا اندرده یک سوال اجرا کنه اکاجو نیومدی رقم یک دادم به اکای کارو و شیرپلنگو میجومیم شروع نه شیرپلنگو تو اینا هیچ چون کارتا نفهمیدم
Koy gözmek çok şaklı. Akay زومینجان پول چه بچه اومد نیومده خود 45 میلیون شد 50 که سفرالی اکا سفرالی پول اکا کارونا پول او شی اکا زومینجان پول نیومده شی پلان پول نیومده اکا جون خیلی بوزی ما کردیم بله اکا بهردین بنام جاویدان شیر بچه می بروی اکا دو شش مخوله کدوم شم میگیری اکا زومینجان جای که کسی نکردی Uvedем брат, сейчас подойди, свободный номер будет, братья. Ждите по-братски минуточку. Ака фахридион ҳоз бесохим га хам холӣ мешакаҷон. Ака фахридион ском ака акай баҳридин киҷо ши шербача? Акай баҳридин акай баҳридиҷон шербача ҳамҷа акаҷон акай баҳридин. Хоб. Акай баҳридин 2-6 холия кадом ша мегири акаҷон? Рақами 2-6 холия. Акай баҳридин акаҷони ма шерпалан рақами 2-6 холия кадом ша мегири акай баҳридин. Акаҷон ҷавоб тем бозиро бикафонем бозимон мурд черои на бози мурд. Шаша. Рақами шашам. 305 сакаҷон 200 дигар мемона акаҷони ма. Акаи акай фахридин дар ин ҷоя шербача акай фахридин. акаҷон рақами 2 холӣ дорем шерпаланго шерои на рақами 2 мон холия. Рақами 2 мон холия шерпаланго якон мерем бозиам ма накардем гуфта рақами 2 холӣ дорем шерпаланго рақами манч. Шерпаланго рақами 5 се тавалид ман 10 гуфта партотесам 3 тавалид. Рақами 6 шерои на рақами 6 10. Рақами 7 рақами 7 21 шерпаланго. Рақами 1 20. Рақами 2 11. Рақами 3 12. Рақами 4 шерпаланго рақами 4 хоки хунук 11. Акаҷон бу рақами 21 гирем. Рақами 7 21 акаро ошам мегем шерпаланго мене дарчи бошад рақами иними тамом. Я бере шерпаланго шерои рақами 2 мон холия шерпаланго 2 мон холия шерои на
Akay Mahmud اگر رقم میده بگی. Akay محمد جان رقم میده اختر شه باشه رقم که جان. اینجا ترینکا. اینجا ترینکا قبل. Akay جان من رقم میده Akay ده محمد گیسر محمدی. Akay محمد جان رقم که شه باشه. نه بلا چاپ نه. من شروع نار رقمی 5 زدن رقم 5 رقم 65 کی بود 5 Akay Ruslan o şaşıyor maçam ve raqam 5 şروع نار بله شیپالانگو Akay مجاهی پلان 100 میمونه کجون Akay Ruslan Fox شیبچه میمونه 2400 Akay مخ شیبچه میمونه 100 Akay Bahreddin شیپالان میمونه 100 کجون ما من دارسی بولشی Akay کارونا فافتوری Akay کارونا 1 2 3 4 5 1 2 3 4 5 Akay کارونا فافتوری شیبچه Akay کارونا Pıl parçalışı sadro bu. Akay Karuna Nestay Akay Mahmadi Rakat Akay Mahmadi Akay Mahmadi rakam idra girti o Akay sadoma o oştem Akay Karuna Nestay rakam ya ka bakmagan bigini brand دیگه هیچ ای دختر باشه 5 آدم دا بکشیم یار میو سیلکا پالیسا کار نکنه رقمی 5 زده بودن کجانو 5 زد رقمی 6 میریم رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 شیپالانگو 20 او Akay منوچه شما جو هست رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 22 رقمی 5 شرینا او میگن سه تکرار Akay o شامگه میگن رقمی 6 Akay محمدی پافتوری Akay منوچه رقمی مخوله شیر بچه رقمی یک مخوله بگیش Akay جون بریم دارش Akay جون ما او Akay جون رقمی تک شیر بچه پافتور تینجا بله Akay جون پافتور شیر بچه بله شروع نه Akay 5 رقمی 6 میریم Akay منوچه رقمی رقمی Akay منوچه دمیتیم Akay محمدی رقمی پافتور Akay محمدی Akay محمدی شیپال رقم پافتور Akay محمدی شیپال رقم پافتور Akay جون بریم Akay محمود شیپال میمونه 800 مجوی Akay میمونه 800 روبل شرینا Akay رستم فوکس 10400 10100 شیر بچه Akay Bahreddin رقم 6 او شدیم Akay جون Akay مکسیم او شدیم Akay محمدی پافتور Akay جون کارتا بانوی کیای کارتا بانوی جویدون میبردین این مورد Akay جون بانوی جویدو Akay محمدی پرودم او شدیم Akay جون ما
شیر پلنگو شیر نر اکن مانچه رکت که بازی اکن فالین شه بچه ها اکن 200 اومد شه بچه ها میمونه 100 روبل دیگه از شیر نر برین کس بزن او شرف شیر پلنگو درچ بورچی گزاوات رقم 15 رقم 6 بریم رقم 6 او اکن بریدین 30 رقم 7 21 رقم 1 20 رقم 2 او 33 رقم 3 20 رقم 4 20 رقم 5 شیر پلنگو 20 اکجانو بو رقم 1 اکن او شامگین با 33 زن میرین دا شیر پلنگو دار چه باشه رقم 3 رقم 2 کی بود رقم 2 اکای محمدی اکای بحردین شیر پلنگ دهوجهی اکای بحردین و اکجان پافتور اکای محمدی دهوجهی شیر بچه ها اکای مانده چنده اکای مانده چرجان رقم تی 1 شیر بچه ها اون بولا دنگو تو 1 هم گیرسی شیر بچه ها اکای خیلی 1 شیر ها بیاد شیر ها اکای بحردین رقم 6 همینجا در کجون اکای نباشد در 5 جدا میکشن در 5 جدا میکشن خیلی دانه میگرشه رقم 2 زد میرم رقم 3 6 دانه میکشم کجونو بیکن برای که مینوس در افتسیم ایخی نمیشه شیر پلنگو ایخی نمیشه 1 2 3 ایسا اکتو اکای منوچه او شیر کجونی ما اکای مجوهی شیر پلنگ 700 دیگر دونه کجون اکای رسلان فوکس 2200 دیگر دونه کجون اکای ماکس رقم 7 اکای رقم 7 در جایی نیست اکای بحردین شیر پلنگ در همجایی رقم 6 کتگی نیستیم اکای محمدی شیر پلنگ میمونه 500 روبل دیگر بین شیروی نر رقم 3 رقم 3 شیر پلنگو 20 رقم 4 رقم 4 22 بعد نیست رقم 5 20 رقم 7 رقم 7 او 3 تا کرول رقم 1 خوکی خنر رقم 2 11 اکجون بو رقم 7 او شامگی میرم دارش بوشه رقم 1 اکجون رقم خولی دور شیر پلنگو ادامه رقم درو اکجونو رقم 6 7 مون خولی شیروی نار رقم 6 7 مون خولی اکجونو حوض میسته ما پادلیساچه میکنم اکجونو رقم اکای مانوچه رقم 1 پافتوری اکای مانوچه او اوش اکجون پافتوری و نشه بچه کی پول پافتوری نمالون دکی چو پافتوری نمالون به شیروی نار هم پافتو تمام اکجون رقم 17 رقم 1 میریم هم آدمه کشم اکجونو یا دامه گزدن میکنیم من سی کچه پادلیسا میکنم برای که هیچ که نمونده شیروی نار هیچ که نمونده تمام زنده کرد اکای محمدی با پاکین پاس کرد و هم ورق خوزه میکنیم بریم اکای مجوهی رقم 4 اختر کنون 600 روبل دیگر شیر بچه
Akay Ruslan Fox. رقم 5 سخت رقم 2000 آد ای 2000 بخشک جون 2200 باشه باشه بریم اکای ماکس نستای اکای محمود نستای چند رقم نستای اکای محمود است بخشش اکای محمدی شیپلان رقم 2 اختر جون میمونه 400 روبل دیگر اکی 1 2 3 4 4 کدوم رقم نیست یک اون سه پانانگو دو هست سه هست چهار هست پنج هست شش چرا نه یک شش هم خوله شیر پانانگو در اکاون ساختن خیلی دارم بیسیم بیاگم خب بیاگم بایش زیادی یک جانی ما چیو شما رقم رو دارستم هیچ نفهمیدم بابا کجون کی تا کجون اکای پوپ تو دا کدوم کنار بود کسی اکجون تو دا کنار بود کسی اکجون دیگه زیر من پافتگی رو خیلی گذاشته چرا تا کامنتش بنویس در نمره که در واتساپ هست اکا که در روز سول انسان ده همون زنگ میزنه شیر پالانگو 48 دیگه پارت تمام اگر اومدگی شما میبینید آخه جون در اون کانال بود دیگه نمره تلفن اکا در کامنتر ذکر پیک کرده شیر بچه‌ها همون دا بگین در همون پارت جون او دایما نه زکجون خوب را اونجا بازی کنه زکجون که اونجا پول پارتگی شیر بچه‌ها از کد اونجا بازی کجا پول دومدگی دمونه ده دیگه کارت اومدگی کجا نمره منم علیش دیگه اگر ایس پاس کرد اومده ببینید اکو در کامنتر نمره داو ذکر پیک کجا اما 60 خودش نه کانال همون 48 من از تریکاتجی ما یکا پروس ما نمره تلفن علیش کردگیم آخه تو نه دو کانال نه حساب دیگه کجا اون کانال دیگری از برای دام پول دومدگی بکشم 600 دومدگی دام کانال بازی کجا میشه ها بیروش در همون اکای پاپ بنای 600 روز داود در نمره شومدگی های اکای منو چه چشا گیر ماده بگی راکت اکای کجا اوش دگی چه بچه بله شیر پرانگو ما یه تدریسه کنم در اکاون ساتخواه بله داشت بوشه کجونوی ما یه تدریسه کنم که باور کند بوزی مخنه کشید که اکای منو چه شیر پران چی کنم میتونیش کنم او نمیدونم او بگو شما که در این کارتا پارت کنین اخی او بچه اکای مو جوی جو خشون شه بچه اکای هفته بودی بیگوز اکای جا میتونی میسیم بگو دا او پول پارت کنین دیگه او سونا میخیره بگو این خیلی بگو او محکمش نگه بگو کارتا او دو سال دیگه کدوم پارتگی با نام این بختوار اکای مانوچه جونش اکای مجوجو میسه رقم 167 میخوره کجونو میسه اکای مانوچه رقم 6 میگه بگی راکت اکو کجون راکت اکو شه بچه راکت اکو سوما روی که کجا او اوش دی صد روی که راکت او اوش دی صد روی که بیچون صد روی که او کدوم پی
Tamam akademi tak میرسه شه پلنگو اکای مانوچه رقم یک هم بگیری اومد اکای مانوچه جون اکای مانوچه رقم یک هم بگیری شه بچه ها اکای مانوچه دیشه شگی تمام اگر یک هفت یک شش هفت بگیرم چرا رقم خلی اونا خیلی دو فیگم بریم فکر هفت هیچ کنه سکه هفت اختر کنم جوجو رفتن شه پلنگو یک پاس کنه اوشان میره شه پلنگو اکای مانوچه اکای مانوچه شه پلنگ رقمی شش گیری تا سر دیگه میمونا اکای مجاهی شه پلنگ رقمی هفت گیری تا شه پلنگ انا میموناد پنج سر دیگه شه بچه ها یک دو سه چهار پنج شش بره شه پلنگو رقم یک شروع دوازده رقم دو بیست یک رقم سه یازده رقم چهار شه پلنگو بیست رقم پنج شروع بیست رقم شش شه پلنگو بیست رقم هفت شه پلنگو بیست و دو اکادیما بو رقم هفت اکل اوشامگین با بیستی زده اوشا شه پلنگ داشته رقمی یک اوشا شه پلنگ اکل مجوید اکل رقمگی شه پلنگو رقم یکم خولی شروع نارو رقم یکم خولی شه پلنگو او میگم نه پومینو میره شروع نه اما اکل دوستان جا پافو روش پافو شه پلنگ برین درسی برسی شروع نه رقم یک میره وقت جونی ما همه کسا خوش آمده شه پلنگو همه کسا خوش آمده تاوتاونی دوستان رو گم مکن دوستانی مهربان رو گم مکن میره اکجونو اکای مجاهی شه پلنگ میمونه اکجونی ما نه صد او اکجون اکای رسلان شه پلنگ دو صد میمونه دو هزار او اکای محمدی شه پلنگ سه سال رو دیگر میمونه اکای منوچه میمونه او میره شه پلنگو رقم یک شه پلنگو بیست و سه رقم دو بیست رقم سه شه پلنگو بیست رقم چهار شه پلنگو بیست رقم پنج شه پلنگو بیست و دو رقم شش رقم بیست و دو بخشید رقم شش شه پلنگو خاک خنک یازده رقم هفت خاک خنک یازده اکجانا وارا شده با بیست و سه مرحمت وارا میدونیم رقمی یک رقمی پنج وارا کرد وارا دروها مرحمت وارا میدونیم شه پلنگو وارا دروها مرحمت وارا میدونیم تاو اکای رسلان خاک خنک هم بره شه پلنگو اکای رسلان رقمی هفت درو وارده وارا شده رقمی پنج رقمی یک اکای رسلان درو رقمی سه صدی وارا شیر بچه اکای رسلان رقمی سه درو وارده اکای مجاهی درو وارده رقمی هفت سه هفت دو شش چهار مخولی شیر پلنگو دو شش چهار دواره خولی شروع نه دو شش چهار دواره خولی وارا درو مرحمت وارا میدونیم چنده اکاجا اون سیزگر سه کسبو دارین هزار دوصد بشه چون اما دوره 1800 رو بشه شیر بچه اما دوره 1800 رو بودن چه میدونست کدام بگیرین شیر پلنگو میدونید برا سه سالوی برا شروع داد کوی برا درو مرحمت برا میدونید شیر پلنگو
برین شروع اینا. وارا درو وارا هیچ کده وارا نیستای. شرپلنگو رقم 5 یک وارا کرده بود. رقم 1 شنشون دادگی و رقم 3 هم گیریفتن. بریم 3 5 7 5 7 1 3 5 7 1 1 2 3 4 5 6 7 8 9. برین شروع اینا. اکای روسلان شیربچه درو واره 1700 میمونه اکا جانی ما. اکای مجاهد رقم 7 درو واره اکا جانی ما میمونه 600 او شیربچه. وی گشتی رقم دو ما 1000 رو برو وی شیربچه. بریم رقم 2 رقم 3 توید رقم 3 23 رقم 5 رقم 5 20 رقم 7 رقم 7 خاکی خنک 10 رقم 1 رقم 1 21 اکادیون بور رقمی 3 اکا با 23 او شامگه میره دارس بوچه رقمی 4 این اکا مرمونده کارتو این اکا کارتو. بریم اکای مانوچه شیرپلنگ هفتاری اکای مانوچه اکای مانوچه شیرپلنگ هفتاری هو اکادیون هفتار باشید اکا او شید اکادیون 200% یا 300. اگر 200 باشه ما می‌بینیم می‌بینیم اوش دیگه. اگر 300 باشه سر دیگه درسته باشه. حالا ما می‌بینیم. سه در رقم 4 متر اوش رو میگه شیرپلنگ. اوش چا شیربچه اوش چا. بره درس ورش شروع نه درس ورش می‌ریم و کجانو انا ما پلابیام که چانس می‌کنیم. دستاد کلاب دکای منو چه راکت شیربچه. بریم سوفتو اکای مجاهی شیرپلنگ میمونه 400 دیگه اکا جون. اکای روسلان شیرپلنگ میمونه 1000 ویش بود میشه 1700 2700 میمونه 2500 دیگه شیربچه در رقم تا دوم. اکای محمود میمونه 100 روبل دیگه اکا جون. 200 روبل دیگه دخی. اکای مانوچه راکت اکا جون میریم شیرپلنگو. در چش اگه تو تکجه راکت اکا شیربچه. اکا سلام علیکم خوشم شیربچه اکای مانوچه شیربچه راکت شایته راکت اکا جون. اکا جون کلا راکت اکا بازی ما نکنه شیربچه اکا جون بخشاد ما میرزو سلام علیکم. اکاجون شما سلام علیکم اکاجون او اکای مانوچه او شده میره داشی. اکای میرزو اکای میرزو شما شیربچه اکای کریش شرینا شما دی رقم 1 رقم 3 زمان رقم 4 میمون رقم 4 شیرپلنگو رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 خاکی خنک 10 رقم 2 رقم 2 11 18 رقم 3 12 اکاجونو بور رقمی 4 اکان او شامگه ما بیشتر درس بولش میره رقمی 5 اکای مانوچه جوی خلاص خود اکاجون میگم تا جوی خلاص یونس چه بچو اکایی که پول رکت کسا کی پول رکت کسا اکای مثلا پاستور گاز اکای روسانجون اکای مانوچه شیربچه پاستوری 7 پاس 7 پاس اکای میرزو رقم 7 پاس میگی شیربچه او اکای مانوچه جون رکت شیربچه
Akay Mirzo 6 hafta giradi. Tamom 6 hafta girin yak xoliyay. Berیم. رقم پایین شیپالانگو اکای میزو رقم یک کمگی شیر بچه اکای میزو اکای عزیزجان اکای میزو رقم یک کمگی اکای میزو نگه یک کنداش پر جدا میفشم اکا جانو برای که آدمون نیست من دم پروست تا کلکلیسی نمیشه شیپالانگو برین درسی بولشی یک دو سه ویل 500 روبل اکا جانو اکای منوچه پولش مانده یک هفت اکای خولیای بریم اکای مجوید کارتا زد اکای میمونم 800 روبل اکا جانو تنمش نیمه 800 روبل اکای روسلان شیر بچه میومد اکا جون 2300 روبل دیگر اکا جون اکای محمود رقم 2 صد دیگر میمونه اکای منوچه اوشنیم شیپالانگو میریم رقم 5 پراوینا رقم 5 شیپالانگو 11 رقم 8 رقم 6 10 میریم شیرونا رقمی 71 سلام علیکم مکسر رقمی 7 شیپالانگو رقمی 7 10 اومده شیرونا رقمی 2 رقمی 10 کجونوی ما 11 اومده رقمی 3 شیپالانگو رقمی 3 32 انا نارد بینم رقمی 4 رقمی 4 21 شیپالانگو بوردی رقمی آنا ها بوردی رقمی 3 اکر اوشان میگیم با 32 زده میریم رقمی 4 او میگیم شیپالانگو آنا یوش اکجون ما در جاو ده میریم اکود ما دارشی کنه میزن اوشکی جانتون شما آنا اکتون ده اکود ما بوردوری شما در اکجون ما 400 600 آنا ها اکای روشان سلام علیکم شما در شیپالانگو شیروی نه کدامی که رقم گیره رقم یک بافتون که خولی هست رقم یک کی دادیم قبول کردیم و پفتا باشه شیپالانگو میریم داشتیم رقم یک کی دادیم شیرونا رقم یک کم رقم یک او ناکومینو شیپالانگو ناکومینو میریم و رقمی 4 شیپالانگو کارمیزه او شوا قبول کردیم ما شیپالانگو سخاناتون لیزا شیرونا سخاناتون نخواهیم لیزا میریم و رقمی 4 رقمی 3 پس بیزو زده ناکومینو بی قبول اکودا شیپالانگوی که نو درو مالی رقم یک خوله کی میگیره مرحمت بمونیم اکوی ما یک تا این از 3 تا شیپالانگو تقسیم کردیم رقم 4 میریم هم اکودا بربوری رفتیم رقم یک خوله شیپالانگو رقم یک اکوی ما خولی یک کسی میزنه شیرونه اوشک جوشا 1 2 3 آنجا دا میمونیم میریم اکای مجوید رقمی 7 4 اختر شیپالانجون هر دو رقم پاکتورای که مجوید رقمی 7 4 اختر اکای نیستن یا که یک تا رقم دور شیپالان نارد بینون 7 پاس بوده قبول اکاجوم 7 پاس بوشه اکاجوم اختر 700 میمونه اکای روسلان شیپالانجون 5 3 اختر اکاجوم اختر اکاجوم کارتا بوزا داشتیلن 2700 میمونه اکای منوچه شیپالانجون رقمی 2 7 اختر شیپالانجون اختر اکاجوم 200 دیگه کجوم پاکت 100 شکل 100 دیگه میمونه میریم رقم 1 بله کجون من بله نه چوکا دکای من اکای کی اکای مجوجون چوکا دکاجون ما 800 دوش دکاجون ما اخد مون دکاجون ما انا 700 اگه کی او دافت زنده باشه کجون ما اگه کی او دافت کجون ما کارت زدگی باشه 400 روبل قطعی انا ویگر شکل 1000 میشوند بله رقمتون نیا با میخون تمام اکای مجوید رقم 4 اختایه 400 دن میمونه اکای روسلان شیپالانجون اخد 10700 میمونه اکای مانوچه شیپالانجون اخد 100 میمونه رفتیم کدام میزا او شاشه رقم 4 رقم 4 بسیار رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 12 رقمی 7 برادر عزیز 7 وجه اخداد نیست او دفعه که 7 اخداد بود کو رقمی 7
رقمی 7 11 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 باشه شیرپالانگو رقمی 3 20 آن شیرپالانگو بازمون یک کودیستویش دکوی ما رقمی 2 و رقمی 4 شیرپالانگو وارا کرده اکوی ما آن که اکوی ما 300 روبلی وارا میداریم رقم یک بازی نمیکنه تموم آن که شیرپالانگو 300 روبلی وارا مرحمت آن ایوش داره کی میدونه اکوی ما 300 روبلی وارا ای ببینین رقم یک در چی اومده بوده او نارتون بینون اوز خودش میبیا که خاطی سخن میکنیم اکا اوز خودش میبیا که میفهمونه میریم بارا کی میدونه اکا مجوجو یگان جو تکه اقام نبوشه اوز اکا خودش میبیا تور میکنیم و چو اکا او خطو کده شیپالان من اینجا که کامنتر دیده سمشیر نه 7 اکا نو پاس گفته این اکا بولو ده 7 واره گفته اکا 7 اکا نو پاس گفته بگیر گفته قبول اکا جن ما قبول سخن اکا لزوه سخن اکا ما لزوه تمام اکا ما اون میبیو اکا ما حالش میکنه کی واره میدره یا اکا ما یاون کس واره درو هسته شیپالانگو یاون کس واره درو هسته واره درو نباشه شیرنا دبین حالش میکشون کدامش بزن اوش شوا چی گفته نکنیم چی گفته شیپالانگو 35 واره قبول اکای بستانجون 35 واره در اومده شیپالانگو 35 واره در اومده رقم 6 7 مون خالی مونده کی میدره قبول اکای ما قبول اکای 6 همون اکای مانوچه جون شیپالانجون رقم 7 پاسای واره ده رقم 7 اکای ما واره ده 5 گوشه شیپالانجون آن که میریم داشتیم نه وقت تو دکتر برد برید نه کن بینو شیپالانگو نه کن بینو میره شیرنا داشت کلمه ده اوشک جون کنشلا هم از تو دکتر برد برید اگر مانوشه جون شیرنا هر دخمون دخلی ما باره دفسه رفتیم ای رقمی آنها که شیپالانگو میمونیم یا برگر میمونیم شیپالانگو رقمی 4 رقم باراش نشون داده ای رقمی خیلی چکنیم ای رقمی 5 میریم شیرنا دامی 4 کارتا میکشیم کدامش میزنه شیرنا اوشک جون شد نه اختن نگفته سمکه مانوچه دم میدونم که ده اخده نیست شیرنا مجد کیا خطو کردم شیرنا توره اکد ده اخده نیست اخده 6 هفته رفتیم باقی شیپالانگو اخده میریم یا بویا شیپالانگو میشه ای رقمی شیرنا ای رقمی 5 بریم کدام میزنه شیپالانگو اوشک جون شد او رفتیم میمونیم اکوی ما یه بریشه 1100 رو بوشینا اوشا کدام میزنه رفتیم اما اکون اکوی ما بودبوری اما اکون دا شیپالانگو بودبوری 1 2 3 4 5 6 7 8 9 که مانوشیر هم از 100% شیپالانجون شیرنر هم از 100% ایجا ده حسی خط شیرنر روزگاه نمیفهمی اونه شو باره رفتیم اگر روسانجو شیپالانجو 2700 دو شکجه ما اخیر 10100 بمونه شیرنر رفتیم کدام میزن او شوار رقمی 5 رقمی 5 شیپالانگو 21 رقمی 2 رقمی 2 شیرنر 10 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 22 شیپالانگو اکای مانوچه شیپالان اینا شیرنا بول دی رقمی 4 اوشا میگیم اکرا با 22 زده اوشا میگیم ای باشه رقمی ده کی داره دو بدون ده این یکی مانوچه بود اگه تو رقمو خوری دوریم چوا تو جداد کنیم دا چوخم هیچی بول دی رقمی 4 اکرا اوشا میگیم با 22 اکای مانوچه شیپالان خط حالا نموشه یعنی رقم اکا پدر رفته گیتا
рафтем акай муҷода оша мега шепанагу як бор рақамотона туғри кунем як бор акои ма рақамотона туғри кунем ҷода перепута бисёр шуда мерем шунан дачи рафтем Короче, як чор акаи як дуд акай муҷоҳид муҷоҳид акай чори хӯли кади мукесай чори холиай бале акай муҷоҳид меяки ма ҷода ана 800 мемона карташ дак ва хесм хо ки давалиш кади ҳм ма хесм давалиш кади карташа эй давалиш ки 800 правильно давара дурума эй ба чор ки 800 мунда дар ҷа ма хесам 400 шо мехи хай ба як карта дорам значит 500 800 ка генета ма инҷа 600 ма хесм фаҳмида ки хай акай муҷоҳид як карта дорам 800 мемона тамом рафтем рақами акай рӯза 5 сеай ду рақам дура 5 се акай рустамай акай муҷоҳид рақами 4 акай маҳмуд рақами акай манчеҷон рақами 67 ай ини акай маҳмуд рақами 2 буд ту хади загӣ ин маҳмуда манучер ин охи маҳмуда бача ту чӣ хали менависи ҷода 7 кадаг ҷо бача акай маҳмуд рақами 2 қабулай ини акай бахшиам акай манчеҷон пафтори маҳмуд акай маҳмуҷон пафтори шена маҳмуд иш манучерай пойгӯш манучер 7 6 манучер буд акай манчеҷон рақами 67 ай худо буда бале туғри мерем рақам як аки мегира акай маҳмуҷон шена пафтори шефаланд бале шерона бугӯен рафтем рақамотона ҷобаҷо кардем як борга мехонам шерона акай муҷоҳид рақами 4 айхта каҷума рақам да каҷума зада айхта дака мемона 1900 шена роҷиҷа 1900 дори о акай буревҷон рақам як айхта шефанҷон ракета акай маҳмуҷон шена пафтори акай меҷон хушомади шефанҷон рақам як акаҷума айхта акай манучер пафтора акай манучер акай буревҷон акай манучер ҳамун рақами хида дака ҳамун рақами хида ка хида буд шенар рақами 67 гуфтаги шефалан ҳамун 67 хида дака будай шефаланҷон ҳамун 6 хида пафторен кани бинайсен шефаланго пафтор кия шефаланго менайсен пафтор ау мегин шенар мерем дав шака ҷони ма каси меза ош шак ҷон шава рафтем акои ма ай рақами шерона фалони кани қабул акай манҷеҷон 67 акаҷума ихта акай чӣ ном дошт акай маҳмадҷон пафтори бале акаҷума пафтор мерем акай маҳмадҷон пафтори шена ау шефамаго мегем мерем далши акай маҳмадҷон пафтор бош акаҷума буду ака пафтор мерем биё шефамаго мерем як бор якуна мебиремша ай рақами 14 ай рақам пам мерем акои ма ош шава мегим акора рафтем ама кунда бурбону шенар ама рақамакоя шефанаго гирифта 600 ру ош шава када мезанам ау нартон мегим акои ма хушомаде шефанаго хушомаде шерона када мезан акои ма ошак ҷон шава рафтем акаҷони ма ҳисоб китоб мерем акай буревҷон да кадом номро акаҷума партофти шена рафтем далши акаҷони ма мерем далши акай муҷоҳиҷон шена рақами 4 айхта акаҷума 1800 мемонанд акай русланҷон шена 5 се айхта акаҷума 1900 мемона шефаланҷон акай маҳмуҷон шефаланҷон ҳастӣ акай буревҷон шена айс пасака даи партоф шефалан айс пасакаҷума даи партоф шенар малишака идафайна такаҷума 400 ломадай шефаланҷон шерона акай маҳмуд амҷади рақами думонам холия шефаланго акай манучерҷон шерна акай манучер кани акаҷума махта бинам акай манучерҷон шерна пул домада акаҷума акай манучерҷон пул домада шефаланҷон кай манучерҷон ракета кина акаҷума як раза месем шефаланго рақами ду холиай
رقم 2 شیرونه خوله کی میگیره مرحمت بگو که که 200 پارت افتم شیر نه اکای پوب یکم نیست شیپالانگو اکای پوب یکم نیست اکای پوب شیر نه رقم 2 اختای میخیدد که رقم 2 شیر نه اختای تمام اکای پوب جون راکت اک نکجون ما میریم دالشی اکای بوره جون شیپالان جون اکای مانوچه جون توغری اکجون او اوش دیم شیر نه هر دمون اکجون او اوش دیم میریم دال شیپالانگو اکای پوب جون راکت اک نمیکفونیم شکل ما رفتیم رفتیم چون درسی قبول اکا مانوچه جون شیر نه او اوش دیم اکجون ما پول پارت اکجون ما مینویسیم که اکا پول پارت افتون نه رو بینیم اکجون ما یک لحظه شیپالانگو می اکا پول شرکت هم میکنم میریم دالشی او میگیم شیپالانگو او میگیم اکای پوب جون کجاش دید اکجون ما اکای پوب می یا بوریا شیپالانگو رقم رو میخون اکای موجوی جون شیر نه اکای اکجون ما 1800 میمونه اکای رسلان جون شیر نه 1900 میمونه اکای محمود نیست شیپالانگو اکای پوب دادیم اکای مانوچه شیپالانگو 6 7 اکای اکجون ما اکجون ما او میمونه اکای پوب جون اکای پوب جون کجاش دید اکای پوب اوز اکجون ما اکای پوب اکای بک نه اکای پوب شیپالانگو پول شپارت اکای پوب جون کجاش دید شیپالانگو دار اکو صدقه اکای پوب جون پول داره جون پول داره اکی تشکیل تمام شیرو نه میریم در شکل ما اکای بوره جون شیر نه اکای بوره شیپالانگو رقم یک اکجون ما اخدا اکجون ما 300 نمونه خب میکفونیم اکا را پلش میبیم میریم رقم 5 رقم 5 شیپالانگو 10 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11 رقم 1 12 این مارو چیه باشه 11 رقم 2 11 رقم 3 10 آن اکه شیرونه رقم 4 میبینیم شیپالانگو رقم 4 شیپالانگو 21 شیرونه اکر آش هم میگیم اکر برامه دوره اشتک جونش هم میگیم با 21 زده اکر آش هم میگیم رقم 4 با 21 اکر پوب جون شیرونه کجاش دیدی شیپالانگو اکای پوب شیرونه او میگیم اکای مانوچه جون پاکتور شیپالانگو خب اکای رسالجون خود اکای ما دک کنسه خطیمون میجنگ اکر یا که اکای ما اسناد میکنیم اکای ما یا که اسناد چی افتی شیپالان چی افتی اکای ما که رسالان چوتا دستش نیست شیپالانگو اکای ما چوتا دستش نیست چی نه؟ آره خمیشه تازی نه دیگه بیشین دادیم ما کنیم شغل کنیم برای بکشش برین شیپالانگو داشتی رقم 2 خولیه اکای بوره جون رقم 2 را بگیرم تا شیرونه اکای بوره جون رقم 2 را بگیرم و اکای کنش نمادن میمونه شیپالانگو میریم اکومه رقم 5 رقم 4 زده اما اکتون اکومه برد موری نرتون بینیم شیپالانگو نرتون بینیم اکومه اکادون من نرتون بینم او میگیم قبول اکادون من هاف هست اکای پوب من اکا ناپول هافته شیرونه میریم اکای موجوی جون شیپالانگو رقم اکادون من زده قبوله رقم 7 منخوله شیپالانگو 7 کی میگیرم اکاجون ما اخیدت میمونه اکاجون ما 2300 اکای موجوی جون بودی خد اکاجون ما گوش میگیره اکای رسلان جون شیپالانگ 1700 میمونه این چکه کون طرف دیم اکای رقم نزد مانوچه جون رقم 6 اخیده اکاجون ما اوش دیم اکای پوب
یک کنترافت یک کنتاکا مینوس میکنیم که 100 میمونه. اکای بوریجون شیرنا اخدا که ما 200 میمونه. شیپامگو رقمی 7 خلیه. قبول اکاجما. اکای بوریجون شیرنا رقمی 7 اختای. 100 دیگر میمونه. بالی اکاجونی من یک تا 6 دور اکاجما 102 مدکا اوش دیم. اکای پاپ 302 ماشینا یک کنترافتایی بدیم. اکا دیری بعد پافتاکا یک کنترافتی ماکن یک دویم خطای. 100 دیگر دوری رفتیم. رقمی 4. رقمی 4 10. رقمی 4 میگم. رقمی 5. رقمی 6 شیپاما. رقمی 6 10. رقمی 7. رقمی 7 شیپامانگو 20. رقمی 1. رقمی 1 11. رقم اکای پاپ افیر تپش کنیم. رقمی 10 اختار. رقمی 2. رقمی 2 22. رقمی 3. رقمی 3 20. رقمی 4 باشه شیپامانگو. رقمی 4 خاکی خونه 11. شیرونه آنا دیدی نه بودی رقمی اکای پاپا شیرونه اکای پاپا اوشا میگیم با 20 زدن میریم رقمی 3. اکای بوریجون شیرونه اکای پاپ رقمی 10 اختای 50 رو کارت زده. آن اکای بوریجون شیرونه هر دو رقم پافتور شیپانانگو بالی پافتور میریم اکای ما پافتور میریم داشتی. اکای مانوچه جون بالی پافتور اکای ما راکت میگی. اکای مانوچه جون شیرونه رمجدی اکای مانوچه جون کنی بوگا اکای ما پافتوری میریم دار شکر من کدام اینجا اون شوام اکای پوبجون شیپانجون رقمی 10 اختشه نه اکای مانوچه جون پافتوری شیپانجون این بچه رفتیم دست شیپانجون کدام اینجا اوشک جون شوام میریم رقمی 3 رقمی 2 زده اکای پوب شیپانجون رقمی آنا 2 اختار داشته نه کارت زده رفتیم رقمی 3 کدام اینجا اون شوام اکای مانوچه جون جواب تا کلمه پافتوری پاس که ما مانوچه جون شده رفتیم اکاجون ما داشت شیرونه کلمه ایزا اوشک جون تونشا مکتون رو بگوری رفتیم اکای مجوی جون شیرونه رخیده کلمه 10200 میمونن اکای روسان جون شیپان دست گریخت اکاجون ما بوارکن 1500 میمونن اکای مانوچه نیست اکاجون اکای مانوچه جون شیرونه رخیده کلمه پلو دوما دکاجوما اخر دکاجوما میمونه انا 100 دیگه دکاجوما اکای بوریجون شیپانجون 100 دوش دکاجوما 100 دیگه کاجوما راکت میکنی اکای پوبجون شینا 600 او میمونه یک لحظه اکای بوریجون شیپانجون پلو دوما دکاجوما 200 میمونه او نارتون بینم شوگی دفعه با پاس خط عبس میده چنین بررسی اکای مجوهید انا 200 اکای روسان دکاجوما اکای مانوچه 100 دورا اکای پوب 600 دورا اکای بوری 200 دورا یک هفت رقمی 2 هستن رقمی 6 رقم 5 رقم 4 اکای ابو باندید یو ابو سلام علیکم برادران من میدونم که شما مرا یاد کرده من سر اونو با آواز من دیگه یار در اکام صدقه ما اومدم رقم چند بار بریم اکادمی ما رقم 3 گوش بکنم رقم چی Isokto kaygi isokto. Ama kasa kışına şey parango. Mere rakam 3. Rakam 3 şeruna. Rakam 3. Rakam 4. Rakam 4 şey parango. 12. Rakam 5. Rakam 5. Ödnar kombinim 20 da. Rakam 6. Rakam 6. Au khoki. Rakam 7. Rakam 7 şey parango. 10. رقم 1 رقم 1 شیرپارانگو بعد نه 11 رقم 2 رقم 2 شیرپارانگو 10 اکادیون بول رقم 1 چی شد دیگه 21 داره مول بسه رقم 5 شیرپارانگو 21 من زنگ رسان توری اکار او شما میگه من درس باشه کما کلمه مکم معروف چه گفته اوشا جون اکادیون معروف جون
Diyeyim kanal çi odan nabda kaca mami khotişe bacha. Akay marujo bu jab duro kha bacha diga moya furuga bacha dayak bunu alishon kaja akay maru. بیو بونه اکا با خدای باجوی بیوی دودن دستگیری کردی یک گپ ندارم شیرینه گپ نه گپ تمام بچه تمام بیو بازی رفته سشه باشه بله پلنگو بخمی نیدم نبود و 21 اون شما بگیم پلنگو 6 تا رکه دکن اکای پاپ میگه 6 تا رکه اکای پاپ چند بود اکای پاپ پاس بکشه باشه دو پاس میشه ما اومدیم اکای پاپ پاس را اکای پاپ چوا پاس بکشه یا من شروع بخدم على باي باغا صدق دخ مخزه ده نه 11 اشاره سانت بچه‌ها رفتن اکاجونو میاد چی پرسون بخا خدام رقم با 21 زبه من از آن فراموش کردم شده بچه‌ها پنج ویدیو باش تا آخر پوبجو نه واتساپ یک دهمی هست اکاجون برای سکت تدبیر اکاجون تا آخر فایزنی بروی او آخر بروی ویو رقم چند اخته یک هفت یا هفت خولی بریم اکاجونو من یک چک ببینم 5000 بریم اکاجون رقم شش شروع نه هم 21 زبه شه بچه‌ها اکاجون بدیم بروی ویو اکاجون چند رقم داره خود شریدن من نام اومده دار اکاجون ما اکاجون خود چند رقم داره اکاجون ما میره شروع نه اکای مجاوی رقم شو شپانه اخته میمونه 1100 اکاجون ما اکای رستم 5 3 اخته که یکیم 1000 داشت میمونه 1300 دیگه اکاجون ما اکای اکی نو معلوم اکای منوچهر شیرپلان رقم 6 اخته او میشه اکاجون اکای پاپ بنز اکاجون راکت تدبیر اکاجون اکای بروف کدوم رقم یک هفت اخته اکاجون میمونه او 200 داشت اکاجون ما یک هفت اخته داد شیرپلان گم بریم رقمی پاپ اکای پاپ شیرپلان بنا ذکر اکای تدبیر کنم رقم 5 کی بود انا اکای روسلان دبای میکنه در ببینید که 1300 دیگه بشه اکاجون ما 1800 اکای روسلان میمونه اکای روسلان جو 1800 داری دبایت که اکاجون اولی سوکتو کنم مینوس کنم بعد دبایت کنم اکاجون اکای ما تو چهار رقم شد یا رقم سه رقم چهار رقم 5 رقم 6 رقم این اکای رقم چند بود یا 2 3 4 5 6 اکاجون ما یا گفتم خدانویس که اکاجون ما هستم تا اکاجون روید میکنم اکای مجاهی شیپانه رقم 4 اخته 2100 نمونه اکاجون ما اکای رسلا شربچا اکای رسلا رقم 5 3 اکاجون ما اخته میمونه 1800 اکاجون ما کارتا داد اکای منوچه رقم 7 رقم چند داره اکای منوچه منوچه رقم چند بود رقم 6 اکای منوچه رقم 6 اکاجون او میمونه اکای پاپ شیربچه رقم 10 اخته بازی برو اومده اکای بوریه فامینسیم اکای بوریه شیربچه رقم 1 7 اخته اکاجون او شدیم شیرپلنگو رقم 2 مخولی های تمام اکاجون شیرپلنگو رقم 2 مخولی شروع نه رقم 2 مخولی اکاجونو هیچ که رقم گیرسته شیرپلنگو او اکای معروجون او چرا خطی اکای معروجون رقم 2 خولی میگی شیربچه اکای معروفه که در 10 میلیون فروخ مون کانال نرفت تمام اکای معروجون رقم شیربچه در نمره نو رقم شیربچه در نمره نو رقم اکای معروجون اکای 600 دراف شیربچه 600 دراف اکای معروجون رقم میکنه اکای معروجون رقم میکنه با وزارت سمتی
Meron Şerpalanga rakam معروف rakam ekine Şerina. Ders borçlu Meron Şerpalanga. Futbol kama kaçıyor. Rakam معروف kişi. Rakam معروف پولش اومدن Meron Şerpalanga. Rakam معروف Şerpalanga pulu domat rakam da kaçıyor. 700 روی کلمه 600 روبل دیگهش برای شروع نه رقمی 500 به رقم 6 رقم 6 رقم 6 پلانگو او میگم هیچی 11 رقم 7 رقم 7 پلانگو 20 اکه موجود آمد اکجا رفته سن رقم 1 رقم 1 او 30 کیا یک اکه رقم معروف رقم 2 پلانگو 11 نرمالی رقم 3 پلانگو او 20 بعد نیست رقم 4 پلانگو رقم 4 21 رقم 5 پلانگو رقم 5 21 اکادونو بول رقم 1 رقم 1 اکی بوری او شراکت 31 قدر پلانگ من درس باشه رقم 2 پلانگ او شراکت ما من درس باشه کدوم ما من درس باشه او شاشه پلانگو او شوا من شروع نه اکادونو ای پگا ای ساعت دهینی به فیلم و سر میشه آدمایی که سهر جلن بوزی اندور هم بود روی ای دهینی به فیلم سر میشه دهینی مینیمال درش دهینی رقم 1 رقم 2 میشه پلانگو او شوا اکای معروف هم اکای باید بگیم بوری شه پلانگا اکای بوری 10 ثبوت 10 ثبوت شه پلانگ 10 ثبوت میشه پلانگو اکای مجاهد شه پلانگ 2000 او اد نمونه جان ما اکای رستم شه پلانگ 1600 دیگه نمونه جان اکای مانوچه شه پلانگ اکای مانوچه شه پلانگ بمونه جان ما رقم 6 اکای مانوچه دمیجه رقم 6 اکای بوری شه پلانگ میمونه جان ما 400 روبل دیگهش اکای مانوچه رقم 6 اکای معروف شه پلانگ 500 روبل دیگهش اکای مانوچه 200 روبل روی کلاکجا پول دوام میمونه 100 روبل دیگه شه بچا بره داش ورشی رقم 2 شروینا او میگم بره رقم 2 خود خنود دا رقم 3 رقم 3 شه پلانگو 22 او بعد نیست رقم 4 شه پلانگو رقم 4 خود خنود دا گل دا بوله تریزا رزا کسا کارته مونو که خوش میشه رقم 5 21 رقم 6 رقم 6 21 رقم 7 شه پلانگو رقم 7 21 رقم 1 رقم 1 شروینا رقم 1 پاس رقم مجرد میگم پاس تمام اکادون 20 اکادونو بول رقمی 21 22 دور دیگه رقمی 3 اکا رقمی 3 او شامگه و 23 من درس و رقمی 4 اکا مجرد میگم پاس اکا مجرد جون داواسا بود نویس اکا تذکر اکادون اکاو شه پلانگو رقمی 4 مون خولیه شروع نه رقم 4 مخولیه اکادونو رقم 4 خولیه شیر پلانگو 753 تمام اکادون رقم 3 زد من درس بولشی اکای فیروز جمعه رقم 4 دادم اکادون شیر پلانگ رقم کن اکای فیروز جون رقم 4 اکا در این نمره که اینجا نویسنگه و کمیتر زکریفیت کرده شیر بچه رقم شیرینا موزیر ما نمیکنم میدونیم او میگه شیرینا ای هر کی ما رو از تو جدا میکند جان جان اکای رقم 4 میری اکای فیروز جون رقم که شیرینا میره شیرینا اکای مجاهد 2000 دور اکای وزی برو مدد در مثل اکای فیروزا
акаи фирӯз рақами 4 шерпалан ҳараката мекунӣ. акаи рустам 1600 шербача дошти мемона акаҷон 2000 од. акаи манучаи шерпаланг мемона од. акаи буриев шерпаланг мемона шери нар ки боши 200 рубли дигар акаҷон. акаи маъруф шерпаланг мемона 400 рубли дигар. акаҷону шерпаланго ракета мекунӣ шеруи нар. акаи фирӯҷон ракета мекунӣ шерпаланг. наёмада акаи фирӯз пулаш. акаи муҷоҳид пулта ракета кунӣ 2000 та шербача. акаи абубандиҷон ҷои холӣ буд набуди акаҷон файлтон ханамиқа гуфтум ки мегирам рақами 4 додем рафт. акаҷон давои шабес шербача ҳамҷада мера ҳалш мекунам акаҷон. о акаҷон карта ба номи ҷовидон мебуред аним рақаму ба номи ҷовидон ва хидну шерпаланго эта я. акаи бобоҷон ракета кади ба мегӯ ки ракета каду шерпаланг. тигр конечно брат. тамом акаҷон давои чайнайсагита. акаи фирӯз шербача ки ҷо шудӣ бобоҷон. боз акаи фирӯз ҷавоб ната. акаи фирӯз гуфтим мега ҳамин акаҷоне ки мегӯяд нагирем шерпалангу акаҷон тез ракета намекунед шеруи нарофӣ. боз ҳама вақта даво коммента уш ракета накарда шо ба хайре бу. акаи фирӯз акаи фирӯз деҷа ракета када. акаи фирӯзҷон дигар дар иҷа ракета накӣ шербача дар иҷа ракета кишади на дар акаунт садқа вере ракета накӣ илтимос номрои нав намебини акаҷон дар комментар номрои нав закрипкага. рақами 4 шерпаланго ау 22 баъд рақами 5 ау 10 нормалия. рақами 6 шерпаланго 11 рақами 7 21 рақами 1 шерпаланго 10 рақами 2 шерпаланго 22 рақами 3 хоки хунук акаҷону 10 бур рақами ягон кас вараш шерпаланго варадуруҳо марҳамат вара медони шеруи нар 300 рубли вара. акои варадуру марҳамат вара медони 300 рубли. акаи руслан гуфта 35 ва буру 35 мерин шерпаланго вараш шеруи нар рақами 2 рақами 4 акаи руслан гуфта ки руслан 35 акои варадуру дигар нестен он кас шеруи нар варадуру вара нестен варадуруҳо акои варадуру карта ба номи ҷовидон. акаи файзиддин мега ки акаи файзи мега рақами 1 акаҷон далши шерпаланго шеруи нар акаи муҷоҳид мега рақами 6 акаи муҷоҳиҷон коли шерпаланг бинем акаҷони ма рақами 1 соҳиби рақами 6 надура наметунта акаи муҷоҳид рақами 6 накида шер алло докади о кор нем хубрунду дарҷон шерпаланго мерен далши акаҷонои ма мерен далши рақами ама касаи думада ҳамад румад равина 1 2 3 4 5 мерен шеруи нар рақами 4 5 2 4 баракаи 4 шуда рақами 5 мен кадом мезана акаҷоно би 1800 рубл шерпаланго би 1800 рубл шеруи нар мерен далши ау меген шерпаланго муҳаммадҷон муҳаммад Юсуф акаи муҳаммад Юсуф салом алейкум акаи манучаҳиҷон шерпаланг ҷидаст мекардам акаҷон рақамта нагирифти додум рафт рақамта акаи манучаҳи акаи манучаҳи давара медори рақамта ҳоли акаи муҷоҳид бес акаҷон ансараф акаи оз пулет намед акаҷон мебимада буша акода о пул ракета чун
آره کارت نمیدونم. من شیپالانگو. اکای بابا 500 و اکای فایزین سپاسایی. من شیپالانگو. رقم پای من شروع کس میدونه او شوا. بریم. اکای بابا 500 شه بچه اومدن. اکای بابا 500 اومد اکای جون ما. اکای امین جون اومد 300 روبل گاد اکای جون ما. بریم دارشی تمام. اکای مجاهد میگه پولی اومد اکای پولت. بین رفت. اکای مجاهد پول دامشه بچه. من شروع نه. اکای روسلان رقم 35 شیپالان میمونه 1400 اوت. اکای فایزین بروی شیبچه 500 اومد اکای جون میمونه 100 روبل دیگه اکای جون 200 او چورتا. اکای مجاهد پول دامده او 5 تا. بریم اکای کس میده او شوا 800 روبل. شیپالانگو بریم رقم 5. رقم 5 شیپالانگو رقم 5. او میگن 3 تا دا. رقم 6 11. رقم 7 32. رقم 1 21. رقم 2 22. رقم 3 رقم 3 تکرار 20. رقم 4 شیپالانگو خاکی خنه 10. اکا جانو بول رقمی 5 اکا با 3 تا 10000 او شام میگم رقم 6 ترینکاش کنم. خیلی دوستان فوکس او شام میگم او میگم بریم دارچی شیپالانگو بریم دارچی شیرو اینا. اکای منوچه رقم 6 شیر بچه پافتوری. اکای منوچه رقم 6 شیر بچه پافتوری اکای منوچه بوکیار. اکای بوری شیر بچه هر یک رقم پافتوری اکا جون بریم دارچی شیرو اینا. اکای منوچه جو ایوا بوزی همون خیلی با بوی میتی بوی از تو پترکم ده شیر بچه نه اکا جون ما همه درجه بوی دوی سیاگو پترکم برای بوزی همه بوی میتی یا ادام میبره اکا جون این همین خیلی بوزی داره اکا جون ادامو 10 15 هزار بوی میتن 20 هزار بوی میتن اکا جون 500 هزار تو بوی تکنه 10 هزار که مثلا تو بوی داشتی پولی چیه اکا جون ما برای شروع نه رقم 6 میدم اکا جون رقم 15 او شما میگم اکا جون اکای فایزی بوره شیر بچه رقم پافتور اکا جون میدم دارشی. اکای فیروز شیر بچه 200 میمونه 100 روبل دیگه اکا جون. اکای روسلان شیر بچه 1400 اوشی زدی 1400 پلوسی 1800 1200 بمونه اکا جون 3000 او. اکای منوچه پافتور اکا جون. اکای امیجون پول دومد اکا جون. اکای بوری شیرپالان پافتور اکا جون مینو 300 میشه اکا جون. اکای معروف شیرپالان میمونه 300 روبل دیگه اکای ما. بریم چه اکای دستشون نیستای. بله تینجا هم اکای فایزی اکای منوچه رقم 6 اکای منوچه رقم 6 در اینجا اکا نباشه که کارتا همه تو میره نیستی. اکای بابا جون رقم 6 میگی شیر بچه اکای بابا جون رقم 6 میتون تا بعد بابا اکای امیجون ظهور فای رقم 6 اکای بابا بگیرش اکا رقم 6 میتون تا کدوم 500 روبل که اکای 400 روبل دیگه پارت میگه کوبی اکا پولش پارت منوچه مثل بچه کو سوی بشیریستا اکای منوچه رقم 6 اکتا شیرپالان 300 روبل پارت افتی 92 میمونه 200 روبل دیگه میره شیرپالانگو فیروز جمعه رقم 4 نه اکا سویگوش گیر اکا جانو سویگوی رقم خشون گیریتن یا برمه بعد دیگه کن اکا بیرو جاو
جواب را با برین دیگه شریک کنیم. رقم 6 رقم 6 شیرپلنگو او 31 او شواکا منوچهر اخشای رقم 7 نه اکای بابا جان دو گفتم که با پول رکت کرده بیش رقم 7 شیرپلنگو 10 رقم 1 20 رقم 2 12 رقم 3 11 رقم 4 22 رقم 5 شیرپلنگو 20 Arkadaşlar bu odama ki kukiba zayıf açın tabii. Ne bonami bunu bir dakika siyah. Zaten ben dal şuur şey tabii. Ha. Oşa akay faizliğin buraya daha önce şey baça. Akay faizliğin buraya arkadaşlar daha önce. Akay faizliğin buraya daha önce arkadaşlar ma. Tamam arkadaşlar. Oşa. Akay bobo efita peşke, akay bobo efita peşke. Bale. Akay bobo efita peşke matara guftum ki cevap ندادی با صاحب جواب رقم شده دگیم akay bobo efita peşke şer بچه‌ها. Böyle. Akay میگه sarı paf normal. Olmadı akay pulu doğmadı akay ki هم yapar. Akay bani pulu doğmadı merhaba رقمی 7. من شیرپلنگو اکای فیروز او اکای روسلان 2800 شیربچه میمونه ما با شما میفخر اکای منوچهر شیرپلنگ میمونه 700 دیگه شیرینار اکای بوری شیرپلنگ نسته کجون رقم همتون در اکای ابوباندی اکای ابوباندی خودش بگیش تمام اکای اوچیات کجون رقم 1 7 همه گه اکای ابوباندی اکای معروف شیرپلنگ میمونه 200 روبل دیگه شیرینارو شما دین اکای ابوباندی رقم 1 7 همه گیره کجون بگید اکای ابو رقم 1 7 اختا کجون روی کجون 200 روبل او میشی اکای بابا اوچیات اجداد کجون اوچیات دارم دوزی رقم 7 رقم 7 شیرپلنگو خوکی خنه دا رقم 1 شیرپلنگو 20 رقم 2 شیرپلنگو 10 رقم 3 شیرپلنگو 22 رقم 4 شیرپلنگو 11 رقم 5 شیرپلنگو 12 رقم 6 شیرپلنگو 21 اکادیون بو رقمی 3 اکا اوش رو میگیم اکا با 20 زدن دارش بورچی شیرپلنگو رفتیم میریم در رقمی 4 اکا ترینکاتیجی اوش اکا ترینکاتیجی گو اکای روز پوک اوش رو تشه بچه میریم در شیرپلنگو میریم دارشی اکای ابوباندی شیرپلنگ اکای ابوباندی پافتوری اکا جون میریم شروع نارشی اکای ابوباندی شیر بچه هم اکتاک شما دید اوووو نار کمبینیم اکا جونوی من نار کمبینیم رقمی 3 رقمی 4 میریم اکای فیروز میگم من پاس خب اکای فیروز جون شیرپلنگ بابا بگی اکای بابا رقمی 4 همه توشه شیر بچه اکای بابا رقمی 4 بابا رقمی 4 اکا جون 4500 داشت میمونه 400 رو دیگه رفتیم اکای روسلان 2800 داشت اکا جون رقم زد میمونه 3200 اکا جون کارتات زد 400 داریم پرایده اکای منوچهر رقمی 6 میمونه اکا جون 600 رو دیگه اکای ابوباندی رقم 1 7 گیش اکا پس اکا اکا معروف میمونه 100 رو دیگه بریم اکای ابوباندی همینجا داشته بچه ها 1 2 3 4 5 اکای ابوباندی نبوشا اکای امیجون ظهورو رقم 1 7 خولیای
اکه امینجان ظهور رقم یک هفت خوله کدامش میگه شیر بچه ها؟ چهار رقم یک جون چهار عددم رفت یک هفت هفت میگه بودی میره شروع نه اکه امینجان 300 روی که رقم هفت همه تون میمونه اکه جون 200 روی دیگر اکه بابا میگه رقم یک هفته دادم تکه بابا دا میمونه 300 روی دیگر اکه بابا یک چهار هفته 300 مون اکه روسلا 5 هفته 300 200 اکه امین 37 هفته 200 دیگر مون اکه مانچه 6 هفته 600 دیگر مون اکه ما رقم دو هفته 100 روی دیگر مون 1 2 3 4 5 6 7 böyle şey palanga رقم 4 رقم 4 şey palango رقم 4 23 رقم 5 رقم 5 palango 20 رقم 6 şey palango 11 رقم 7 şey palango 10 رقم 1 şey palango 20 رقم 2 şey palango 20 رقم 3 şey palango 11 اکجانو بول رقمی 4 اکا تمرین میکنم اکا با 23 زدن او شاشه پلان میره دار روزه رقمی او بگن شروع نه شه پلانگو نه کمبینومه در اکای تینی کباز دولت با سر سادیسی سال شوی گیری سر دن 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 اشان شروع نه زنده باشه آباد باشه شه پلانگو نه شروع نه oş sonuçta kaç meden oş savaşı falan gol kaç meden oş savaş şaşırdı mikrofon hakem onu şey yok hiç gel sana falan şaşırdı kafamı çıkardı tutuldu şey başa ne şروع نه hakem çorza hakem pamir şey falan gol ne şروع نه hakem بابا 300 موندگی نمونه 700 روبل دیگه لکه جون اکه روسلان میمونه 3000 دیگه اکه اینجا میمونه 100 روبل دیگه شه بچه اکه مانوچه شه پلان 500 روبل دیگه میمونه اکه معروف او میشه که جون ما بریم رقمی 5 چرا هم خطا شماره رو رقم 5 20 رقم 6 پلان رو رقم 6 20 رقم 7 رقم 7 20 چرا نه رقم 1 رقم 1 شه پلان رو 20 رقم 2 رقم 2 شه پلان رو 10 رقم 3 رقم 3 شه پلان رو 22 رقم 4 رقم 4 شه پلان رو 22 اکجانوی برادر مرحمت دارم میدرویم 21 20 20 اکوی برادر مرحمت 300 برا شه پلان رو برادر مرحمت 300 برا میدرویم شه پلان رو ما برادر مرحمت برا میدرویم برادرها مرحمت 300 برا کده رقمی 3 و رقمی 14 همسویا امینجان برا اکه امینجان برا که بدون تاکجان اکه امینجان ظهور رقمی 700 برا درو ورده اکه جان 200 رو دیگه رکت کن اکه روسلان رقمی 3 درو ورده رقمی 5 درو ورده اکه مانوچه رقمی 6 درو ورده 5 6 7 اکه بابو رقم 1 شد رو ورده شیر پلانگو رقم 2 دوباره خولی های شیر پلانگو رقم 2 دوباره خولی های رقم مینیمی 4 شیر نه رقم 2 دوباره خولی های 300 روبل دا ای نه کمبینه شدیم ها داره بگی اکه شدیم ها داره دادم تکجان شیر پلانگ رکت تکنه شیر نه اکه شیر پلانگو رکت تکنه شیر نه رکت او مگه میره داشت باشی ای نار kombini شروع نار
بریم شروع نه رقم 4 رقم 2 هم گیری کنم بریم وی 1800 رو شیر پلنگو او شما این نار تومینم یک گل در بوله تاوا هم میکنه تاوا این شیر بود شیر پلنگو خیلی شیر خود درگان جدگی نیستن شروع نه شما بریم دار شروع نه اکای شدیم رقم دیگه اکای شدیم رقم میده اکاجون رکت هم میکنیم شیر پلنگو اکای شدیم پولش اومده اکا او میکنیم اکای بابو شیر پلنگ میمونه 400 روبل دیگه شیرینار اکای مانوشوی رقم 6 شیر پلنگ میمونه 200 روبل دیگه اکای روسلان رقم 5 رو رقم میمونه 2700 دیگه اکای همین ظهور رو اکاجون رکت کن اکای همین ظهور رو 500 روی کدام میمونه 300 دیگه اکا همین جون 300 اکا روسلان پول نمونه 12700 اکا مانوشه رقم 6 میمونه تا 200 اکا بابا میمونه 400 اکا شد میمونه او کس میزنه 1800 رو اوش شاشه پلنگو اکا همینجا رقم داره داونو گیریتن اکا همینجا رقم داره گیریتن میرم رقم 4 شیر پلنگو اوش شوا کس میزنه رقم 4 اکا او کل خش دوباره بود 30 رقم 5 شیر پلنگو رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 رقم 2 22 یک توز دیگه ما حیران میشیم رقم 3 رقم 3 21 اکادیونا برد رقم 4 اکا با 31 با 13 اوش شما شیر پلنگو رقم 4 اکای بابو شیر پلنگ اوش شما شیر نه اوش شما شیر پلنگ میرین برشی دارچی او میره شیر پلنگو ای نار تنبیده خشومی همه کسا شیر پلنگو زنده باشین شیروی نار ای زنده باشین شیروی نار زنده باشین ای درکان ساعته همه کسا خشوم آدین رقم 4 رقم 14 رقم 5 شیر پلنگو اوش شوا فقط اکای معروف جون شیر پلنگ پافتوری اکجانی ما اکای معروف جون شیر پلنگ اکجانی ما که ما درک رفتی اونجا پیش ما خیلی فروختی بگیم پافتوری اکجون اکای بابا جون شیر پلنگ میمونه اکجانی ما 400 داشتی 2200 میشه میمونه 2000 او در رقم در اکجون او شوا اکای روسلان میمونه 2500 شیر بچه او شوا اکای امجاس میمونه 200 او شوا اکای مانوشه میمونه 100 او شوا اکای معروف جون همینجا داری آی در رقم صدقه شیر ناری اکای معروف جون 400 روی کلم میمونه 300 روبل دیگه شکمونه 300 روبل دیگه میریم اکای کرش افتامات های میره شیر پلنگو رقم 5 اکای معروف جون پول دوما شیر بچه ها رقم 5 رقم 5 20 رقم 6 20 رقم 7 رقم 7 شیر پلنگو 22 رقم 1 رقم 1 11 رقم 2 20 رقم 3 خاکی خنر انا که حالی من میگم که کارتامو وارد شد 6 خال برآمدگی نیست یا وارد شد او 22 اکوهای وارد رو مرحمت بون 300 برا اکوهای وارد رو مرحمت 300 برا شیر پلنگو وارد 300 او میگم که وارد رو مرا میدونید تو کنسا میزنید اکای روسلان میگم من در حیات قطعی پاس نمیکنم 10 کنسا قتل گوش میجنگم تمام اکای روسلان جان تو بجنگ فقط ایمان نویستان برید
شلپران ورقه در رقمی 7 رقمی 4 بو اکای رسلان تمام اکای رسلان رقمی 3 و 5 ای نرد بینو شلپران 3 و 5 رقمی 6 پاسای اکای شودیماد رقمی 3 پاسای دوارا اکای برادرو اکای امینجون 7 6 اکای امینجون 7 خیز دواره 6 هم بگیرم اکای امینجون رقمی 6 اکای امینجون جون سای دیگر رکته که بچه چا رقم 1 2 سویب دو اکای معروف میگه درا بگی دو برشکا این نارد بینو اکا کیر داخمات رقم 2 اکای معروف رقم 1 اکای بوبو میگه که رقم 1 بگی اکای شدی ماجون دیر کدی 1 2 3 4 5 6 7 اکای شدی ماجون هم کارتای خشگی شیر بچا اکا میگه ما چند دارم اکا جون تو 2000 دیگه داری شیرینا تو 2000 دیگه داری اکا جون من داشتی باز کارتا میگه 1700 میمونه شیر بچا این نار کمبینه شیروی نار ای گل دبوله باق هوا کمیتن پاق ای اونا شما دارم یار بهم یک کوپه و چکی بزنید جون راحت کنار کجا ما این جون راحت میکنه یا شفی داشته باشی کار کوپه تو دیگه برای بود دیگه خیلی باید دا ای گل دبوله بام توی دارم میره شیروی نار ای نار تومبینم و خود نار تومبینم شروع نباختم گانده خیلی که قطعیمون بازی میکنه شرپرنگو اکا شدیم آجا اکا جد میکنه اکا جون همه اوچیک خوری کشید اکا من میکنه شرپرنگ من شروع نار ای خودتاونی دوستان رو بوم مکن گل دا بوله بوم توی دورا تو اکا می کمیتر دبونه توی دورا چوکر مهری رفتیم شرپرنگو رقمی 7 و 4 نشان داد او دو در رقمی 7 نشان داده رقم اینه من رقمی 1 گفتن کجانو پراوینا کجانو هی تا توانی دو سارا گم مکن اکای بابا جون شرپرنگ 1700 میمونه کجانی ما اکای معروف شرپرنگ دو اوشتن کجا 300 مونده بود اکای امین شرپرنگ شری نار اکای امینم اکام 500 روی کجان 400 دیگه میمونه شرپرنگ این نارد بینم اکجانی ما اکای امین رقم 6 روزا اکای رسلان شرپرنگ شری نار اکای رسلان دوونیم 1000 شرپرنگ داد اکجان میمونه 1900 رو شری نار باور داریم که سوز داشته میره شرپرنگو یا بار دیگه اکای بابو شرپرنگ 1700 اکای معروف او اکای امین شرپرنگ 400 دیگه اکای رسلان 3 رقم داری 35 میمونه 1900 شرپرنگ 1 2 3 4 5 6 7 میره شرپرنگ کس میزنه او شوات تخمخشون قطوره اکای داروی شرپرنگ خشومن شری نار میره رقمی 1 هر کی ما رو یاد کرد از عمر خوددار بود تا اون دوستان رقم 1 هیچ نیومد اکجون 11 رقمی 2 21 نورمال نه 20 نورمال نه قطعی ارمنا کار میکنن میگفتن که احمد تو نورمال نه رقمی 3 21 تمام اکای داروی جون تو سخن کو خولی شوا میبینید چند کم میزن اولی چند کم داره رقمی 4 او 20 ایتا نی نرمالا رقم 5 10 سه توز برمودگه دیگه باقی وارد نمیشه باسی اگر نزنن دیگه باقی چیز نمیشه رقمی 6 20 رقمی 7 21 اکجانو بور رقمی نیمی اکا 22 زدن اکای بابا اوش شاشه بچه بودادی میرم رقم 5 هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود 3 5 70 تمام اکجان اکای داروی جون همینجا دمه اسم یگان جون نمیشه بچه
چند روز شد دستمت را ندارم وقتی جا بوده وقتی اینجا میبینیم تو چند روزا بودی چه زفرافه خیلی آمد یا نه نه شیرپلنگو اکای معروف جون شیرپلنگ شیر اینا نرد بینو اکجون افتاره اکجون پاس اکجون ما ای نه اون بینیمه خواهم زمین همسام یه میگه داره کنی تو خرد زمینی خطه اوگوزو ضعیفه خیلی های میبینیم اکای درویجان میبینیم شیرپلنگ میبینیم ما تو ساعتای 4 بیدار خاک آخیران بک تمیزن قدیر اکجون یا پولی بک میشه میره زفرافه زفاف میکنی یا ظهر زفرافه میشه میره شروع نه رقم 14 رقم 5 بریم بعد یا اودام اکای درویجان خطی همون اودام واسه و اکای بوزینگر اکای شدیماجان وقتی میره شروع نه اکای معروف جون شیرپلنگ همینجا ده اکای معروف جون ما اکای بابو 1700 داشتی 1700 داشتی 1800 3500 میشه میمونه 3300 شیر بچه اکای رسلان شیر بچه 1700 میمونه کجوری ما اکای همینجا شیر بچه میمونه 300 روبل دیگه اکای منوشیر میمونه او ده کجوری ما اکای معروف شیرپلنگ همینجا ده رقم 2 اکای معروف جون ما در اینجا آواز تبرو شیر بچه اکای معروف جون ما در اینجا هیار بیا اکای معروف جون جوان لیست های داوشا کارتشا پاس میکنی اکای بوزینگر من دو چو جوان لیست های اکای معروف جون شیرپلنگ ویگدی عبدالعزیز یکو حسبی ویگدی ابو مسکوی اکای معروف جون ویگدی اکای معروف جون شیرپلنگ ده پتی شیرپلنگو شما شیرونه اکای مفکر معروف برو من رفت اکای معروف فقط پاس میگفت برو من میرفت هم ده حیرون نیستای یا تو زنایش میکنم اکادونو اودامی نام دورم میرسه پانو اکای بابو رقم کچور افتا اکادونی ما موندگیت هست 1300 اکای کارتو دا بوزمه دوریا اکای رسلان فوکوس رقم 5 3 اکادون افتا افتن دو رقم دوری 1700 مونه اکای کارتو دا بوزمه دوریا اکای امین شیرپلنگ یا اکای بوزیگری خوبه اکای امین زهورو رقم 7 افتا اکادون بمونه تا اکادون ما 300 روبل کارتا دا بوزیان اکای منوچه رقم 6 افتا اکادون اوشتگی اکای معروف نیست های میره شیرپلنگو اکای معروف نیست های چی با 24 سپولیست های چه 24 سپولیست های نمیدونم اکادون دولت سلام علیکم اکای معروف نیست های شیرپلنگو برای چنیر برای نشد اکادون اکای شدیمت ده همینجا اکادون اکای دولت جون بلید یس نوش شش پدری پا براتسکی پا очередь брат мой اکای شدیمت رقمی اکای زیابدی شما اکادون اکای شدیمت شیرپلنگ رقمی دو مخوله میگیری او چرا اکای شدیمت در اینجا با اکای درویز و اکای زیومدین میری بگی اکای شدیمت شیر بچه گیریتون تا رقمی 2 اکادون رقم اکای 1 2 3 4 5 6 اوکی اکای درویز شیر بچه ویزدیز اکای درویز اکادون در اینجا باشه آواز تبرو بافکن با زمین رقم دیگه مو خالی میشه شیر بچه در همینجا اکادون اکادون اجرا کنیم بافکن بعد زمین بوزی رقم دیگه مو خالی میشه میره شروع نه از قار گلیسیا تا اوج زحل دردن 100 рубль блядь да брат мой брат сейчас я по-русски объясню у меня русский очень хорошо как английский давай брат эта игра называется тринка тут по очереди брат сейчас
Свободный номер нету. После один человек, твой очередь, брат. Один номер стоит 100 рублей, братья. Вот так. Когда пустимешь, а мы рассматриваем кайфи. Акай зомидинҷон шери нар ту сухан ки ман кадом шера барои бихонум любой шера мехонам ака. Акай давлат ту мада пул рӯй карда акаҷон 100 рублей. Брат, я знаю, ты отправил деньги на 100 рублей. Сейчас я тебя поставлю на очередь. Бери дальше. Да, брат, я тебе поставлю на очередь. Акай шодима шерпалан омада рақамот мемона 400 рублей дига 500 рублей карда. 500 рублей карда 400 дига мемона карта 12 мера. Брат, сейчас очередь. خورخوبای دولونا کوکروش هم جوان رقم 5 می رویم شرپلنگو رقم 5 رقم 5 22 رقم 6 درویز брат давлат و браджон сейчас подожди после один человек твой после 20 человек твой очередь рақам 6 22 рақам 7 шеруна 20 рақам 1 шерпаланго 20 ау рақам 2 рақам 2 خاک میخنه دا رقم 3 رقم 3 شرپلنگو 20 رقم 4 رقم 4 22 акаҷоно бара медурем бара 200 рубли соҳибои рақамо ку бара 200 рубли медурем шарпаланго 22 22 22 хаданаш хали 22 ширид мешеда мекуна шерой на акай шодиман мегам любой буре меда бараем тамом акай шодим бара шерпаланго рақами 6 5 4 6 нишон даг 5 нишон даг рақами 6 мерем шерпаланго мерем акай шодима дуру вардай акай шодимат рақами 2 ша акай руслан рақами 3 ша рақами 3 ша акай аминҷон рақами 7 ша акай аминҷон 7 акай аминҷон 7 рақами 1 акай бобо рақам канаме дурори бигир бутем дагон кас 200 рубли аз акаҷон ки соҳибаш бига як бара акай бобо рақамаш медурор башай бачо акай зиёмидинҷон ҳама соҳибош рақамаша дурор акаҷон 1 2 3 4 акай амин 7 шали шуд дабор дига руслан фокс рақами 3 гирифтай ҳанче аҳа 1 2 бере шерпаланго шерои наро ве нар комилме да болои тавақ акаҷона гилбат мегум акаҷона илтимоси баҳри ҳамин шумояд бил да болои автомат мепаронад так ин акаҷоно чиста баҳри шумои шерпаланго бе ягон дуруғ бе ягон фан фуред бере шерои нар ای نر کن همه کتاب شما شروع نه گلی سیاه تو آوج زحال از قهر گلی سیاه تو آوج زحال کردم همه مویدوم تکوی برات دولت جو شخص و تیبیا نومر ده تو یا تیبیا پاساو نه очередь داد когда свободный номер будет я тебе дам брат از قهر گلی سیاه تو آوج زحال کردم همه باشه سلامت داد زنده باش کجانو از قهر گلی سیاه تو آوج زحال کردم همه مشکلات گسی رو حل بیرون جستم زی هر گند اجل هر بند شده شد مگر بند یعنی خرطکشی مو بریم شرپلنگو رقم 6 بریم دالچی دارد بیرون دوست آن باشد که گیرد دست دوست در کم بر خود خرد دیگری بر دوست انا شروع نه انا یه شیر میگم اخیر بریم اکه شدیمو شرپلنگ 200 میمونه کجانی ما اکه رسلان رقم 3 درو و اکه 1500 میمونه شیر بچه ها акай али рақами 700 рубли шебача мена 100 рубли дигар акай бобо мена 3100 дигар мена шерои на ҳар ки моро ёд кард мо ҳам ақл дорем ки шояд ӯро рӯзе ёд кунем рақами 6 рақами 6 шерпаланго 22 рақами 7 акай зиёмида шерпаланго даҳану дака рақами 7 шерпаланго 10 рақами 1 рақами 1 21 рақами 2 11 рақами 3
رقم 3 خاکی خنک 10. رقم 4 21. رقم 5 شیر پلنگو او 31. اکر اوش هم میگیم شیر پلنگو. بریم رقم 6 او دوش تون شیر پلنگو اوش تون شوا. اکر منوچه جون شیر پلنگ پافتوری. اکر منوچه شیر پافتوری اکر منوچه. اکر منوچه پافتور نباشه اکر درویز دمیجا باشه اکر درویز رقم میتین. اکر درویز با اکر زیومیدی. این نار تون بینیم خوش آمده شیروی نار هم اکسا میریم. نه پافتور نباشی نه خوش آمده شیر پلنگ درکان صدقه. اکر درویز جون رقم 6 خوده شیر بچه بودتون تا پافتور. تمام اکر امیجون پافتور باشه نه پافتور. اکر درویز رقم بگی. تمام اکر درویز جون تو بینیم یک رکت اکر چند سال رکت میکنی گفتی روز اولی که گرفتیم. توی هزار رکت اکر 10 15 10 خطابره مخی. او اکای محمود جون ما او شیر نار زنده و شیر بوش اکا نرد بین اکا دکی جویی اکای زیومیدی جو اوچیلا شیر بچه اکای درویز بو شیر نار رقم 15 رقم 6 میره شیر بانگو این نار کن بینو اکای محمود نرد بینو که رد افتماتا اوچه درگلو برا بینو شیر پلنگو ناری دا اکای محمود خدا اینسانی خوبی همه خدا اینسانی خوبی انا ما کامیرا باشتازم بود سوز میکنم سوز شدم تمام چی خیلی معقوله تکجون چی اکای درویز در نمره 9 رکت در نمره 9 در کامنتر زکریپیت کرده اکای بابا جون شیر پلنگ میمونه 2900 شیر نار اکای رستان یکیم 1000 دوشی میشه 2700 2500 اون اکجون ویگریش 1200 شیر بچه اکای امین شیر بچه او اکای شودیمو شیر بچه میمونه 100 روبل دیگر میریم اکای محمود جون او چرابه بعد یک آدم دیگه خیلی شیر بچه رقمات خودش را بتون تا بازی که اکا جون تو گفتن اینجا اومدگین بچه بازی نمیکنیم با آدم اکای درویز او رقم پول پافتای اکای درویز جون شیر پلنگ شیر نه 3300 روبل آدم اکا جون گوش اکا جون وایس پاس شیر پلنگ شیر نه اکا جون اکای درویز وایس پاس شیر پلنگ اون نمره رکت نک اکا جون نمره 9 در رکت کد اخیر 60 سکو در کامنتر زکریپیت کرده میریم اکای درویز شیر پلنگ رقم 6 دادم تا رقم 6 اختار کم میمونه 200 دیگه اکا جون میریم دارچی 1 2 3 4 5 6 میریم رقم 6 رقم 6 تمام اکا محمود جون همین شده بشه پلنگ رقم 6 شروع او فوق 20 رقم 7 20 رقم 1 شیر پلنگو 12 بخشش 20 رقم 2 شروع این رقم 22 گفتگین او رقم 3 11 رقم 4 شیر پلنگو 11 رقم 5 شیر پلنگو 20 اکا جون بور رقم 2 دکیار اکا اوش همگیم اکای شدیمو دا اکای شدیمو جون شیر پلنگ اوش چا با 22 زد شیر نار میره داشت باشه رقم 3 این نار تون بینو شیروی نار کلاکس بود که زود سوز بکن این نار تون بینو نگم اکا جون یک توجیکی نمیفهمم بازی کنیم ما ارسی میانگه انگلیسی میانگه که چور پاس تمام اکا جون اکا چور پاس باشه اکا جون نمرو تا بودای اکا جون رکت تد میکنیم 2900 روبل دست ما دوری شیر بچه 2900 روبل دست ما دوری اکا جونو آزی او چیراد اکا جونو یکو اکچیت اکای زیومیدی نای با اکای محمود آی اکای محمود اوز بدیم آدم اکای زیومیدین در همه جای شیر بچه نباشم میگیم در اکای محمود میتون اوز اکای زیومیدین پرزیدان بکار پلاوینانه تو کارت پلاوینانه تو برای چوی تا پارت پلاوینانه تو نه تو راجون اکای زیومیدین نستی شیر بچه نستا اکای محمود شیر بچه یک چور هارد شوه گیری اکا جون اکای محمود یک چور هارد شوه گیری اکای فیلوجون اوچه دا بونه ایسون تا اکا جون ما میریم بابو پاس کرد 2900 رکت هم میکنم اکا جون ما
Да, конечно, брат, Давлатов. На это номер есть WhatsApp, брат. Свой номер скинь по-братски. Я тебе скину деньги обратно. Акай Махмуджон Шейпалан, ракета Какаджон. Ракам як чор Шейпалан, ракета Какаджон, ракета Какаджон. Акай Русланджон. Мемон Акаджон, ما 2300 دیگه Акаджон ما. Акай Амин Зухуров. Повтори Акай Амин Зухуров. بریم. Акай Амин Зухуров. Акай Шодимо Шейпалан мемона 600 рубль دیگه شرینا. Акай Дарди Шейпалан мемона 100 рубль دیگه. Месси. Повтор. Акай Амин Зухуров повтор باشه Акаджон ракета شرینا. Акай Аминҷон Шерпалан пул омада 500 дигар ракета кадар шер намеона 400 рубли дигар шер бача мерим. Акаҷоно оя акай дигар ҷида мекан акай Маҳмуда ҷой хӯли аст. О акай поп Шерпалан. Не акаҷон ҳозир ҷой хӯли нест акаҷон дао шуда бинес та Шерпалан. Баъд акай Фируз хити шер бача баъд акай Фируз. Акай Фируз акаҷон дао шуда бинес акай одам хити шер бача ба акай поп. Va akay popa şeroyna мерен Шерпалангу. Писай WhatsApp. Всё, браджон, я сейчас тебе скину. 100 рублей бил, да, браджон? Брат, ты написал, да, отправь свой номер тоже по-братски, номер карту, чтобы я отправил твой номер. Я ему рисовал, я рисовал чай другого. Брат, Шерпалан. Брат, на это номер, то это, отправь свой номер тоже. Скинь свой номер. Акай Маруф 18 мекунем. Акаҷон омадам одам пул шаракат акунем 2900 дурам ака ваймон накунам баъд абузат бузӣ. Икеев ака давлатиёр. Кит давлатиёр нафаҳмидем. Акаҷон давлатиёр фаҳмид никда бозӣ ча Шерпалан? این 100 روبله акай бобо در کدام وقت هم نویسی شده بچه ها؟ акай бобо در همینجا هستی اکا جون؟ акай бобо در همین بازی هستی اکا نام فامیلت؟ اکا پول ترکت اکا دون؟ ای دوات سبا چیزا میده ما حیرون لابا اکا جون لابا Şerpalан شناختم اکا جون ما تو شفی جون اکا او اکا جون نمرش کدامش در کمی پارتای خیلی اکا جون تمام توگریه نه در همین 48 پارتو میشه اکا جون پارت ما خیلی میشه Şerpalан tamam چند نفر اکا جون tamam من میدونم که خیلی همین 1000 کم پارتی давай Şerpalан بجو اکا جون بوزه کفر شه بچه давай اکا جون акай Маҳмуд керш автомата уча дуруғро бара тамом бижум ака ҷон тамом ака ҷон я митак месам я акама пурси мегам ин номер хана тестан дам зибер парто уту мешава аммо ака парто мекафон Şerpalангу я бор дига мехун акай Русланҷон 2300 мон ака ҷон акай Аминҷон
400 دیگر اکای شدیمو 600 دیگر اکای درویش 100 دیگر اکای محمود رکت میکنه اکای بابا تمام توغری ای یک اکای میگه بازی کردنی بود اکای بابا 24 تمام توغری ای فلان همین گلاون روزی باشه بازی تموم میریم ای جان بیا که این شب می شود شب یا ما کساخ شما شیر پالانگا میا اکا اکا مگانش داد کنیم پولش بیویا میکروفون چه شیر پالانگ تو توانی این پول داری شما هم دوش ای بچه الو ها اکا جون خواه اکا ایخ شما شیر پالانگو یا هم تقریبا ایش مکتون ها کنم پروس آدمایی که پیش خطیمون بوزی میکردن او کارتورا میدونن این کارتورا نمیدونن بگیم دا با همین خطیب او میگه او کارتر دیگه استفاده نبریم با همین کارتر کل کنیم لوچی خوبه مونده اوپا اکای محمود پول شما نامه دوست کنیم اکا فقط هزار پارته هزار شیر پالانگ پارتای بله شیر پالانگو اکای محمود شیر پالانگ میمونه 800 روبل دیگر میرین دارشی چرا نه هر رقمی 2000 بود 2000 چند زده بود کی او رقمی 2000 شیر پالانگو میریم رقمی 3 چوی بومید شد تمام رقمی 3 شیر پالانگو اکای محمود رقم ده که 4 شیر پالانگ رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 خاکی خیلی 10 رقمی 2 22 آن که اکوی واردرو مرحمت وارا میدونیم وارا شیر پالانگو 300 مرحمت وارا شیروی نه 300 وارا شیر پالانگو میرین 300 وارا شیر پالانگو او میگه وارا میدونیم شیروی نه 300 وارا میرین شیروی نه وارا دروهو شیروی نه وارا شیر رقمی 2 رقمی 6 مارش کن کدام مارش سرش کن اکای رسلان رقمی 3 و 5 درو واردای اکای امین جون ظهور رقمی 7 درو واردای اکای محمود باشه رقمی 4 درو واردای بله شیر پالانگو هم رقمی خوش درو وارد دیگه 800 روبل هم درو شیر پالانگو او شوا میره شیروی نه هر کی مورو یا تا اون برخوردار بود رقمی 2 و 6 وارا کرده شیر پالانگو میره رقمی 7 8 شیروی نه
هر کی ما را یاد کرد از عمر برخوردار بود. بگیش 1800 روبل آش شاشه فرانگو. یک دسته چوپان شکفته. بلا فرا بینم. بله شروع نم. هاتون بخشیش چند تا زدشه شد. акаҷоне ки жилати бозии объективна саҳалина дорад акаҷоно пага насиб намрен зинда бошун аз соатои 10 ё ай 10 сарш метавакад той шава аз соатои 10 ё ай 10 акад сарш метун мерем давш акаҷонои мо давлат браҷон 60 100 рубле кину брат пабрас подожди браҷон як тебе обязательно кину рақами 7 мереше фаланго بله شروع نه اکای محمود رقم 1 4 تا درو وارده اکاجان میمونه 200 اود اکای محمود اکای امین ظهورو شیپران میمونه 100 دیگر اکاجان اکای رسلان 35 درو وارده اکاجان میمونه 1700 بله شیپرانگو کدوم میدونه اوشا شیپرانگو 1800 روبل رقم 7 میریم رقم 7 شیپرانگو رقم 7 11 رقم 1 اکای محمود رقم 1 شیپلانگو نداد 10 رقم 2 رقم 2 شیپلانگو 11 نداد رقم 3 رقم 3 شیپلانگو نداد 12 یک هم سیوش نداد رقم 4 این نداد رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 اگر اوش میگیم با 22 زاشر پلان من داشت باشه رقمی 7 خودش کرده نه تو منم او میگیم رقمی که خودش دماره بود خودش بازار شه بچو رقم 6 خودش دماره بود من شروع نه بله بله اکای در رجوع بدون که شیرپلان 6 ریخته اکای اوش شاشه دار بله میشه او شروع نه تمام 35 کافتو اوش شوا اوش شیرپلانگو اوش شوا خیلی تغذیه بین آدمو با دکارتای درو مادن دادنش بودن خود دکارتا بود تمام اکای محمود جان شیرپلان کافتور باشه شیردار کافتور سخن بول فقط سخن اکای محمود جان ما سخن میشه بچه‌ها ولی اوش شوا شیرپلان او میگم اکای 7 میره شروع نه هر کی مورو از تو جلو میکند جان جان زنده و زنده خونه‌اش رو میکند او شروع نه اکای محمود جان او شکا جان اکای رسلان شیبچه 1500 میمونه که جان اکای امین ظهور او مشی اکای شدیماس شیبچه 500 دیگر میمونه که جان اکای در جان میمونه 1800 دیگر شیبچه میریم رقم 7 اکای نظیر شان شیبچه شیرنا رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 پلانگو 11 اکاجانا بول رقم کشید هیچ کم 20 11 های بوزی بروریم 20 شیشی بوزی 12 های بوزی بروریم 11 های بوزی بروریم 11 های بوزی بروریم اکوی برادرو مرحمت وارد صدربلی برا شیر پلانگو برادرو مرحمت صدربلی برا والا شیر پلانگو رقمی 7 رقمی 3 رقمی 5 هست نشون یک میریم اکای داریش بگی رقمی 6 اکای شدیمان رقمی 2 اکای امین جان ظهور بگه رقمی 4 هردش نه اکای محمود بگه هردش یکی 4
Akajon hava soy boş rakamı kuşa geri tanşe parango. Akay Mahmud har rakamı şadru başlayı başo. Merin dersi. O şavakat mezana hazır düsta durmuş şey boş noşava. Merin. Ana po zavonie rucznik gałęzanką, jaki sadł ogromny. Ama pardon. Ece pardon o kiradan şey mi yok avranla. Tamam. Davlat Brajon, вот сейчас тебя отправим деньги, вот. Менеджер сюда пришел, сейчас говорит, что я тебя отправлю. Он сказал, что я уволен тебе, блин. Что тебе во время не отправишь деньги людей? Brajon, извини, побрать, сейчас отправишь. Шерой на хаваш, как шамады. Ресима рангам бетанскима. Безеп шид. Ахажон безеп шид. Lütfen zaten. Мене шерой на... Rakami Am tarafı kanka isim kaç? eva pun khazesam baram khashi İsim sey. kanka. Şey, Pomezon shozi. nazar. Sher palango rakami haf shani shoda rakami yak men shelena o shava har kimo ro astu jido mekunad zindagi ashro man dar sara shafa mekunam. O shata u madan. Bere sher palango akay mahmud sher palang 1000 rubl roy kada kajon. Akay Aminjon Акай Маҳмуд 1000 рубл рӯй када каҷон о будин мемуна каҷон ва 600 рубл ду тарақата да бози дурвараги 200 рубл да акай Шодимо Шерпалан мемуна рақами дия дурвараги 300 рубл дигар акай Дарвиз рақами 6 дурвараги мемуна каҷон ва 1600 дигар берем 1 2 3 4 5 6 Bu boşuna mı fakir? бо акаҷоно бо шумо мефахрем 100 рубл ай 100 rubl vay partoftun. ча Daha yok ki. хуб намиги охма ами дил хавт шитами хадамала чин хайшага шер паланго мере то брат ми отправим твой деньги обязательно забери мере шер паланго рақами як шерой нар 21 казинаму об юра рақами 2 12 рақами 3 ашефтгам нетум охма нагма نمی‌فراید سوم رقم 3 شیر پالانگو رقم 4 اکای محمود 21 رقم 5 10 ده بچه دو توز بود دو توز در جنب شما 24 رقم 6 10 رقم 7 شیر پالانگو 22 Ака бу рақами 7 ака ошам мегам 7 ки буд. Ака амиҷон зуҳур шербача ошуд шава. 1200 рубл шерина. Эй нарад бинем шербача зинда бош акаҷони ма. Акаҷоно бу рақами 7 ака амиҷон зуҳур шербача ошуд шава. Прикинь. Zamizam bu kimin nada patverdi telefon. Бо хашуд. Şu iyi kartı ne var bana? Акая фатан прошел. Хати надо говорить. Я уже знаю, что у вас не получилось войти в Сбербанк онлайн. Хотите, Оператор. я расскажу, что делать, если забыли Hakkı пятизначный bu okuma. Özüme buradan gel. Скажите да или нет. Оператор pardon. Şu anda şerinde onunla hamiz Sberbank olarak zayıflat karagayımız Sberbank yok. Hatıra meran Sberbank şuna dar betin. Dur sen karta getir karta ma çaş milyon parta bundan duran onlar yiyor ba. Rakam yak mere şer parango e 5 yakıyor. Ha hazır rakam yak mere. Bu 60 kadar dragon kadroyu kadar metin. Ayus sonra royu kadar metin. Mas sonra kata kadar dragon santa metin. Hamuz da falan söz kadar ona şunu olur. Mere bakacağım. Akay Mahmud şer paran memuna 400 ruble şerina. Акай Руслан мемуна каҷон 1300 о да каҷон акай Амиҷон 1100 мемуна шербача акай Шодимо шерпалан 200 рубл мемуна каҷон акай Дарвид мемуна 1500 шербача мерем рақам 1 шербача рақам 1
او 21 اکای محمود جان. رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 11 رقم 4 اکای محمود مو رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 اکای درویز رقم 6 20 رقم 7 رقم 7 پالانگو 12 акаҷоно бур рақами якай ака ба 21 зада акара ошам бигем акай амин акай маҳмуд муна наред бинем ака туғри ошам акаҷон рақами думер акай маҳмуд наред бинем ошам шепалан зинда оше ҳама каса шон бинар ҳар ки моро аз ту ҷудо мекунад зиндагиашро бартараш чапа мекунад мене шепаланго шерои нар ау нар тон бинем шерои нар зиндагӣ то тавони дӯстонро гума кун дӯстони меҳ бале акай дараҷон 6 пафтора шепалан аки пасли ба ичхе мешад акай дараҷон дига панагу дига мене шепаланго нар тон бинем акаҷони ма рақами 1 за рақами 2 мене шепаланго хушад педа кардем чи ой ҷон безе шад безе поча безе зада шад акай маҳмуҷон 800 рубл шебача мемуна 400 дошти акай дуруслан 1100 мемуна акаҷон акай амин 1000 од мемуна акай шодимот 100 мемуна акай дарвиз 1400 дига мемуна шебача мерем даст боша рақами 2 акаҷоно зинда ва саломат боша рақами 2 мо бо шумо мефахрем 11 ау набардошам рақами 3 эй набардошам ё хел гап задӣ ту чӣ ҳақ дорӣ ба кард ман жалоб мекунам рақами 4 рақами 4 20 шерпаланго рақами 5 рақами 5 шерпаланго 20 давакон садқа нартон бинум рақами 6 рақами 6 12 тертон автомат рақами 7 ау си ай бла no мегем 21 акаҷоно бур рақами 7 ака ба 31 ба 30 ошам мегем шерпалан ака ба хора аз душанбе сити меша парта акаҷон отома аз душанбе сити парта метона шер бачаҳо о мешава бутони мешава шерина шон шерпалан зинда бош ака салом алейкум ба тоҷикистон привет передам всем нар тон бинем ака ёд карагем тоҷикистон сара ками хешида дига дар тарафо гаштастам агар хоки ватан ona шумо бора ба миллион амҷад мекунем акаҷони ман 100 рубля шерпалан я рақами 100 рубля шербача вегру 600 рубл меша ҳама будроя лаҳса ака бозӣ карданем бошид ягон сураката мекунем мемонтан ҷо холӣ шуд буфората долга бозӣ карданем бошид ягон 1000 рубл рӯя мекунем яса чанс мешада мемонам рака дар инҷа меисам рақам холӣ шуд шеринар рақама мегирем ба осията да киҷа ба осията мегирем шербача бозӣ мекунем кайфта мегирӣ шеринар кайфта мегирӣ намедонам ба тоҷики чанс мешава шуя рақами 7 за рақами 1 мерем ба тоҷикиша рустам чанс кашад тоҷикистон асмо муна кардем дига ки смо будем чанс дига мерем акай маҳмуд шерпалан 600 рубл дига мемуна акай руслан 900 рубл дига мемуна акай аминҷон 1500 дига 1000 дошти шербача акай шодимат ошидем акай дарвиз 1300 рубл дига мемуна акаҷон чансум бозӣ карта чансум акай муртазо саломадаи хушомад акаҷон 100 рубле братмош рақами 1 100 рубл акаҷон хушомад шербача рақами 1 22 бад нест ау рақами 2 12 рақами 3 шерпаланго рақами 3 10 рақами 4 20 рақами 5 шерпаланго 11 рақами 6 шерпаланго 20 рақами 7 миён ягон касанаш канагами 20 акаҷоно бур рақами ака ошам мегем ба 20 зада мене дарше боша рақами
д шерпалак ака оши шава акай муртазоҷон шери на шомад акаҷон як борига мегум акаҷони ман зинда бош акаҷон ки дар канали мо дур омадӣ интересоват кард акаҷону бовар мукадӣ акаҷони ман шерпалак дар акан садқоз акаҷон ҳама зайни та да оши бинависем акаҷон да оши бугу бинависем акаҷон менависем шербаша акай шодимаҷон 500 рубли шербача омад пул бидам ага акаҷон акам як зар акам димери акай даврез мега биги дега кавледа биги она шоу басиниш бидам эй наред бинуме ау шерпаланго биги дега акай ба ҳамун шерпалан меуна ҳазори од акаҷони ма акай рустан шербача даст гири 700 дигар меуна акаҷон акай аминҷон 1400 дигар меуна шербача акай шодима 400 рубли дигар меуна акаҷон 500 ракета кади акай даврез меуна 1200 дигар акаҷони ма мере дар шаҳр рақами ду мекушон рақами ду фирӯз ҷавоб кафгира биги ака рақами ду 20 акай фирӯзҷон ба ҳамин ҷаи акам одам хити акаҷон рақами 3 11 рақами 4 акай маҳмуд рақами 4 10 рақами 5 эй нартон бинум 11 рақами 6 шерпаланго 20 хиёл кану 3 та дама 3 та калон рақами 7 12 рақами 1 боша шерпаланго рақами 1 21 акаҷоно бур рақами 1 кай ба фикрун 21 20 11 17 20 акаҷоно бур рақами 1 акай оша мегам ба 21 шербача замерам рақами 2 эй нартон бинум акаҷоно хушомад шерои нар кафгира биги басиниш будам шерои нар кафгира бидавид эй нартон бинум шерпаланго ҳар ки моро аз ту ҷудо мекунад зиндагиашро бар сараш чапа мекунам мегӣ о шавай маҳмуд наред бинум охир акай маҳмуд ака 700 чанд сурои кадумта шерпаланҷон мебинем ки омада акаҷони ма оз акаҷон ҷон наомада шерпаланҷони пулут акаҷон ба душанбеси кай акаҷони ма акай баха шерпалбаха акаҷони ма шерпалан ба душанбеси да ҳамин номро рӯи калефион ба номи фамилия кадом буромад не шерои на рақами 2 мери рақами 1 гузар оша мегам акай маҳмуд шерпалан оши чава шери на оши чава шербача ҳаматон ошон кадом мезан оши чава чӯи хула о акай маъруфҷон киҷо рафти акаҷон на хай гуфти на чӣ гуфт бо ҳамин худое ки канал ҳуйшид канал рафтем не акаҷон да оши абинависта шербача акай маъруфҷон акай маҳмуд шерпалан 1400 мемуна акаҷони ма акай рустам шерпалан 500 рубли дигар мемуна акай амин зуҳуров шерпалан 1300 дигар мемуна акай шодимо шерпалан 300 рубли дигар мемуна акаҷони ма акай дарвиз 1100 дигар мемуна акаҷон мерем дарси бош фаҳам тамом акаҷон шерпалан да очирад акаҷони ма очирадаим акаҷон пулут фаҳмид ака очирадаи да ҳамин номро лекади шербача рақами 2 10 бесема я бурустум уа тараф дуром тамом акаҷон як минута бале акаҷон пулут омадага 719 рубли акаҷон рақами 3 10 акаҷон да очирад менависем та акаҷон рақами 4 22 рақами 5 10 рақами 6 шерпаланго 22 рақами 7 шерои на 21 рақами 1 шерпаланго неста ҷӯи холӣ акай муртазоҷон очирад кас акаҷон даҳоз нест акаҷон акаҷонро бур рақами ягон кас акаво барадро марҳамат сесади бара медорад рақами 4 рақами 6 бара кадад акаҷоно ма як очирад мехонум акай фирӯза акай попай ва акай баховай бахоб ва акай маъруфай ва акай агар акай
فدیه اگر بدونه که فدیه با دانش رو میگم تو که اگر ادامه بدونه اگر مرتضی خود بدونه میدونه تمام میشه پلنگو وارش شروع نه وارا یک من میشه شیر پلنگو وارش داد شیر پلنگو وارا که رقم 4 و رقم 6 شروع نه رسلان اگر رسلان شیر پلنگ تا که ما هر شب درو اگر رسلان شیر پلنگ 3 و 5 که دوره اگر صد دیگر اگر تا شیر بچا صد دیگر اگر تا میکنی اگر محمود شیر پلنگ اگر محمود رقم 1 شد رو واردای 1 شد رو واردای صاحبای 2 6 2 7 رقم 2 اگر شدیما رقم تمام داری اگر شدیما دو تا بود دوره من دانش اگر شدیما رقم 2 رقم 7 اگر امین زهرا امین ظهور بوده بدرور اکاجونو التماس آدمای بیرون در جون نرسیده همه بله اکای وخوجو شپالان پول گذشتگی اکاجون دا او چمنه تو اکاجون بعد امی یک آدم یا دو آدم خود اکاجون ما او چه تجدید کرد اما خودش چه بچه میتونه هم کتا شما شروع نه هم کتا شما ده شپالانگو ای نار کومبینم شروع نه اکای وخوجو اکجو تو دیشو میشه بچه اکجو میشه نه بره داوم نتدارسی او اکای مالوجون شپالان شیراز شرینا اکاجون ما رقم 4 6 برای نشون داد رقم 4 شده رقم 5 شرینا کاش بدون او شواکاجون 1800 روبل بگیر اکای مالوجون هم صاحب کاغذ کارت دروش باشه تا بیلم موندا میریم اکای رسلان شپالان پول دومدگی میریم اکای محمود رقم 1 درو وارد میونه 1100 دیگر اکاجون 1400 200 بشه اکاجون اکای رسلان 3 و 5 درو وارد اکاجون 500 500 400 میشه بچا اکای شدیما رقم درو وارد اکا او شرینا اکای امین ظهور شه بچا میمونه 1000 او اکاجون رقمی تا درو واردی من شروع نه کدوم مثلا 1800 رو شما خول محمد شروعی سلام خوبی تجاکا اکای خول محمد جو شرپنا شما اکاجون نه صدی فا اکاجون رقم 2 20 او بگین رقم 3 10 رقم 4 اکای محمود مون 22 رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 یک تو دیگه نمی‌مونه 20 شو بالا شو رقم 1 11 اکاجونو بول رقم اکای محمود او شامگین با 22 شیپالنگ من داشت باشه رقمی 5 اکای محمود او شیپالنگ او شیشوا نرد بیدم اکای هم تو شما شروع نه 3 و 7 پافتو اکای رسلان جان تمام تو خودت پاس نگفت که رقم درگم کسان بشه بچا دو پافتو اکای شدیم جان دو پافتو باشه شده داشتم میگم اکای جان ما اکای داوود میگه او شواره او شواکای محمود او شوا بله اکای محمود او شوا نه شروع نه الو اکای مارجون ختی اکاجون در اکاونت فقط چه ما صفحه تا نمیخوام گفتم اکای محمود جان هم آدماش درو وار گفتم اکاجون او چرا در نسایت اکاجون بعد یک آدم اگر نداریم بعد یک آدم دو آدم ختی اکاجون
همین اکا اوچیات تو من داشت فعالیت کنم باشی زنگ میزنم شیر بچه میشم اکا جونی ما خیلی نارد بیم دو اکا جون من شروع اینا رقمی 14 رقم 5 میشه پرنگو اوش شما میگیم اکا را اکا جونو اوچیات خیلی بریم زمان تاتمون چی شد اوچیات بریم اکا محمود جون میمونه 1100 1000 100 پلوسی 1800 10900 میمونه اکا جون 2700 شه بچه اکا رسلان شه بچه 200 روبل دیگر میمونه اکا امین ظهور شه بچه 900 روبل دیگر میمونه اکا شدیم من اکا دروازه میمونه 1000 روبل دیگر میریم دارسی اکا شدیم 500 من اکا جون میمونه 400 روبل دیگر اکا جون اکا فخردین جون شیرپلنگ خوش آمد اکا جون ما اکا جون خوش آمدی الله بکا تمام اکا جون قبل نیست اکا جونو وارا تمام شو شیرپلنگو وارا تمام شو من پروی ادامه روی کنم اکا بعد دیواره همیش بیزه باکی پلا رو باید اکا تکنی یعنی شیرپلنگو پلی اکا میکنیم شعر داره همه تون بخش یک سکونت اکا منتظر سر شیر بچه وارا دامو تمام شو اکا جونی ما اکا محمود جون شیرپلنگ پل ترکت اکا اکا جون 2000 ترکت اکا دون میمونه اکا دستی ما 700 روبل دیگر اکا رسلان 2000 دیگر اکا همینجا 900 دیگر اکا شدیمو 400 دیگر اکا 200 دیگر من رقم 5 شیرپلنگو پرویز اکا پارجو سلام علیکم رقم 5 شیرپلنگو 22 رقم 6 رقم 6 شیرنا 20 رقم 7 رقم 7 شیرپلنگو او 10 رقم 1 رقم 1 شیرپلنگو 11 شیرنا رقم 2 رقم 2 شیرپلنگو 10 رقم 3 رقم 3 شیرپلنگو اوپا 22 رقم 4 رقم 4 شیرنا 11 اکا جونو 22 اکای برادرو مرحمت ورا میدونین 300 روبلی رقم 5 هم 22 رقم 3 هم 22 شیرپلنگو برادرو مرحمت ورا میدونین تمام برادرو شیرپلنگو ورا شیر رقم 3 و رقم 5 هر جا ادامه اکای درویز رقم 6 همه درورا اکا امینجون رقم 7 همه درورا اکای ظهور اکا جون ها زیر بیس اوچرت قطع ادامه خوشون دروران شیرپلنگو اکای محمود صاحبو رقمو اول میپرسیم صاحبو رقمو بزیاد درو وارده سن شیرپلنگو بریم اکای زیاهدین شدیما دره درو وارده اکا جونو همه کارتای فشا شیرپلنگو درو واردگیان همه کارتای فشا درو واردگیان شیرپلنگو اکا جون صاحب کارتش درو وارد بریم شیرپلنگو دارشی باشی بریم نشون دیگه 5 کشه اکا رقم 6 میره شروع نه نه کومبینومی همه کسا خشون شروع نه همه کسا خشون شیرپلنگو ای یار بیا که ما یک جا شویم تا که دلی ما سهر یاران شود تا که دلی ما سهر گیرتگین شیر بچه همه اوچرت گیرتگین و شیره نه اکا جونه که من همه نویسن اکا جونه و همه تون اکا جونه همه ادامه که تمام نویسگین شیرپلنگو همه تون اکا جونه دوش نویسگین رقم 6 میره شیره نه بیش 1800 روبل اوش شیرپلنگو
نار کومبینی نار کومبینی شروع نار کومبینو شون شپالانگو شاماده بریم او میگه شروع نار اکای محمود رقم درو آده اکا میمونه 100 روبل دیگه اکا جون 700 دوشی 100 دیگه میمونه اکای امین رقم 700 درو آده اکا جون 600 دیگه میمونه اکا جون اکای درویز رقم 600 درو آده اکا میمونه 700 دیگه اکا جون اکای شدیمات رقم درو آده اکا جون میمونه 100 دیگه اکا جون یا بار دیگه اکای محمود 100 میمونه اکای شدیمات میمونه 700 دیگه اکای امین میمونه شیرپلان 600 دیگه اکای درویز میمونه اکای شدیمات میمونه 100 دیگه دو اکای درویز میمونه 700 دیگه بریم اکای شدیمات جون 400 دوش اکای جون 100 دیگه میمونه بریم شروع نه هم اکای شما ده شیرپلانگو رقمی 6 میکشون رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 11 اکاجانو 22 آدمای برادر مرحمت برام میدونن 900 روبلی شیرپلنگا کی برادر آدمای برای آدمای برادر 900 روبلی آدمای برادر کلام آدمایی که برای اجداد میکنن اکای رستم میگه 5 بود رو او نارد بینم اکا تمام شیرپلنگو وراش نشروی نه رقمی اکاجانو این تیزم تمام تورا اکاجانو وراش رقمی 2 رقمی 3 مون وایس چه برین شیرپلنگو اکای رستم گفته بگی رقمی 50 اکای محمود گفته کی هر دشا رقمی 1 رقمی 4 کو 5 1 4 شیرپلنگو امین جون ظهور شش گفته بگی امین جون اکای امین جون ظهور رقمی 6 پاس کرد باید 600 روبلی میشه اکا بالا 300 روبلی بود اکای درویز بالا 300 روبلی بود 1900 میشه 1800 1800 900 میشه اکا جون اکای درویز رقم تا پاس میکنی اکا جون اکای درویز رقم تا پاس میکنی شیر بچه شان تدون دا اکای امین جون اکا جون رقم 7 مخولی های دوارا رقمی دوارا 900 روبلی خولی اکادمی همه پولش 5400 روبلی یک جوش شیرپلنگو بدون یار اسکوات کنیم بدون شروع نه رقمی 7 خولی اکاجونو رقمی خولی شیرپلنگو بدون اکاجونو اکو شیرپلنگو وارا دروهو شروع نه وارا بدون شیرپلنگو اکای معروف گفته 7 طبیعی گیرید اکای معروف دا اکای معروف رقمی 7 اخیر بشه بچه 1 2 3 4 5 6 7 اکای معروف جون 900 رو بشه بچه اکای اکاجونی ما برین داشی اکای محمود دو رقم دروارگی 100 روبل شه بچه داری اکای محمود 100 روبل دو رقم دواره 900 روبل دروردی جوی 4 تا 7 هفته اکاجونو گیریتان شه بچه رقم 7 گیریتان شه روی نه رقم 7 گیریتان اکای محمود جون رقم 7 گیریتان بالا 900 شیرپلنگو راکت هم میکنه شروع نه راکت هم میکنه شیرپلنگو او اکای رستم اوش پولش اومد بدیل جو هست اکای بدیل جو شیرپلنگ شما اکا جون
Akalion Jones buna çalışan şey başa da o şey buna çalışan şeyler. Kadın milyon pul kar. Kadın milyon pul kar. Nasıl buna şakir o çaylar. Akal maruf pul şoma da. Ben şey falan go. Ben darşi. Ama akal dو سه برای akal سه شروع او شوا کسی میزن او شوا 5400 روبل او شوا شروع نه 5400 روبل او شوا همه درمانگی ها برین سوکتو اکای روسلان شرپلان 5 درو وارد اکا جون 200 روبل دست ما داشتی بود انا 900 اکای اکا جون 200 دست ما میمون اکا جون ما اکای محمود اکا جون 1700 دیگر اکای اکا جون اکای امین جون ظهور رقم 6 امین جون ظهور رقم 6 هزار میشه میمونه اکا 300 دیگر اکای اکا جون اکا امین جون 300 دیگر اکای اکا اکای معروف پول اومد اکا جون او شدیم انا کیش داد میکنه ادامه که پول روی کنم اکای محمود 2000 روی کدی اکا میمونه 300 روبل دیگه داد سیما اکای امین جون ظهور فجداد میکنه 300 دیگه بود او اکا اکا تکنا یا ور دیگه اکای رسلان میمونه شه بچه 200 روبل اکای محمود شه پلان میمونه داد سیما 300 روبل دیگه اکای امین جون راکت اکا جون اکای معروف شه پلان میمونه داد سیما اود اکای امین جون ظهور شه بچه 300 دیگه راکت اکا هم اختاج دادورا همه پول پارتو شه پلانگو اکای امین جون ظهور فا پولش اومد اکا جونو اکای میمونه 200 روبل دیگه داد سیما همه کسا تایوری شه پلانگو میرم یا بردگاه میگم تو شروع نار وارش 2 اکای رسلان درو رقم 5 اکای محمود درو رقم 1 اکای امین درو رقم 6 اکای معروف درو رقم 7 میرم شروع نار اکای رسلان 200 روبل اکای محمود 300 دیگه دو اکا جون اکای امین 300 دیگه دو اکای محمود او میرم اکا جونو کس میزنه او شوام 5400 همه تایوری شه پلنگو رفتیم رقم 3 پارز اکم نومی و خوب رقم بیرک ما با علیش کن پارویز تلفن خدمت رو اکای پارویز جون تو اترجیکسون باز میکنیم خبر رقم 3 تمام اکا رقم 3 باشه شه پلنگو 21 رقم 4 رقم 4 شه پلنگو 10 رقم 5 رقم 5 شه پلنگو 10 رقم 6 رقم 6 شه روینار اکا امین جون 22 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 10 رقم 2 انا کل ما میگم که وارا میشه یا نه شه پلنگو والد برومدگی والد خول برومدگی ده کالوری خول برومدگی ده دمای خول برومدگی دمای خول برومدگی نباشه که کجونو کارتا وارا میشه شش خول دریجه کجونو بله خیر میکشیم کجونو دم خول نیست رقم 6 هم نیست شه پلنگو 22 اکوی برادرو مرحمت اکو وارا میدرویم وارا شه پلنگو وارا شه پلنگو وارا کنشید کدومی که نه میدم وارا کلمه مرحمت بریم اکاجونو 5400 تقسیم 2 2700 وارا میکنیم شه پلنگو
Акаҳои варадро марҳамат вара медорем. Шерои нар вараш рақами 2 рақами 6 тақсим мекунем. Аре ака мега тақсим мекунем инҷа ҷои тақсим надора шерпаланг. Акаи Руслан акаи 5 та медонед акаҷон давараи 2700 рубла. Ага, кайдирин майдон ям касна дуроя. Ба тақсим мекунем хӯ. Одам роза ҷавоб биё. Аммо кас варада боз до шафар. Акаи Руслан акаунта давара медонед 2700 рубла. Акаи Маҳмуд мега рақами 1 дурор. Акаи Маҳмуд соҳибай рақами 1 медурора. Акаи Руслан рақами 5 давара мегӯяд. Акаи Руслан 5 давара. Шерпаланго акаҷоно 7 3 4 мон давараи 2700 холияй. Шерпалангои варадро марҳамат 2700 вара медуроем ва кашидан мегирем. Рақамои холӣ 7 3 4. Шерпаланго 7 3 4. Якум хуша ки нишонду, чаш нишонду. Ай рақами 7 мере. Акаҷоно 7 3 4 давара холия Маҳмуд як сефат мегирем. Акаҷоно рақами 7 3 4 давара холия шерои нар. О шава касе на шерои нар о шава. Эй дӯст биё ки ҳамдард шавем. Эй дӯст биё 2700 шерпаланго вара. Акаи Руслан хост акаи 5 гирифтай. Руслан поп. Баландастон. Акаи Маҳмудҷон қати ки пап меде ҳеч нафаҳмидем акаҷон гапта. Сера гирифтум. Акаи Қӯҳрон рақами сера гирифтум ракета кун. Акаи Қӯҳрон рақами сера киди. Акаҷоно рақами 7 4 мон тоқа холия. Шерпаланго рақами 7 4 мон холия. Шерои нар мекашум шерпаланго. Хартҳо мекашум шерои нар ҷа дига намекунам. Акаи Қӯҳрон рақами сера гирифтум акаҷон 2700 ракета киша баша. نه شروع نه اکای محمود رقمی 1 های اکای محمود رقم 1 هم دیگه رقم 7 اکای محمود رقم 1 بدون داوری رقم 7 ها اکایون جواب تیم کارتر بکشم اکای محمود رقم 1 هم دیگه رقم 7 داورا hayır var etti hazır hasta şey hardışa ki boş hakat da hazır haftada 5400 rakete kakay Mahmud hardış boş hakat tamam hardış bez bazara medan mekashim sheroy na yak ha boş hardışa tamam aka لا کشید رقمی 3 هم گرفتگیان فوق رقمی 4 خودمون میره رقمی 7 تا جبونه این شرپلنگو 1 2 3 4 5 6 اکاجونو پول رکت کنید شانمون 2700 اکاجونو 2700 بیا باید خلاصه بیارن کارتر بکشیم برگه اکاجونو میگم کی مدرویا امیجان ظهور میگه رقمی 4 ما مدرورو اکای محمود چند رقم داره شیر بچه ها؟ اکای قهران تو رقم سر اگه اکاجونو یک دونه بسید شیر پرنگو من هیچ چمی شما نفهمیدم اکاجونو یک بار دیگه بسید
ورش رقم 2 رقم 6 اکای محمود چند رقم میگیری ورا 2700 اکای محمود ورا 2700 رقم 1 اکای محمود میگه رقم 1 اکای رسلان رقم 5 گرفته رسلان رقم 5 2700 دا اکای قهرم سایما توقع چور پاپلام اکای قهرم رقم 4 3 گرفته اکای امینجان رقم 4 میگیری شیر بچا اکای امینجان 7 4 خولی ای کدومش میگیره اکای امینجان акаҷоно илтимос будамонем бозимон ман шуд акаҷоно о бо шумо пул мепартан исоуто 10-20 минут заш акаҷонои ма акай аминҷон шерпалан дар дасти ман дори акаҷон дар дасти ман дори акаҷон 200 рубл вайля шопапалан чор аминҷон чопапалан мегирем акай қуром рақами аминҷон чора менависам 2700 1350 ту парто 1350 ту аминҷон рақами акаҷоно акай қуҳром розӣ қат ака аминҷон папаланда бирен як картара фаҳмидум 1350 акай қуҳром розӣ 1350 қат ака мибирӣ акай маҳмуд рақами яка гирифтагиар акаҷоно даракам ман ризо акай аминҷон ризо акай қуҳром розӣ ака да ҳамин 1350 рақами чорам бигирӣ розием да пешмаи қуҳром тамом акай аминҷон рақами чора метунтон қати акай қуҳром 1 2 3 4 5 6 акаҷоно рақами 7 мон холӣ мон маслиҳат кунед 7 ҳам метунтон накунед ман рафтам акаҷоно карта кашида як бор дигар як панҷ папалам навис чихе вақти бизанед ба папалам фаҳмихе вақти бизанед ба папалам фаҳмидум вақти бизанед папалам накунед мо бо шумо шуро намефаҳмем мефаҳмем акай руслан вақте ки бизанед ба папалам тамом акай маҳмуд розӣ бошад акаҷоно мекашем рақами 2 6 нишон дагия рақами 6 нишон дагия рақами 7 холия рақами 1 менашед паланго 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 рақами 7 холия шерои на ана кмерим акай қуҳром шерпаланд 4000 рӯи кадай 2700 плюс 1350 2700 плюс 1350 туғра пул одамадаги акай қуҳром ошидем акай аминҷон навбати хитай акай руслан ракетака акаҷон акай маҳмуд ракетака акай аминҷон ракетакун акао ракетакун акаҷоно ина маҳмуд мешава ман акаҷоно пулотро ракетака намегум ки мешава намешава ҳоли акаҷоно ҳама партино ҳисобш мекунем чанд сум шуд акаҷоно акай азиз акай азиз ҷамҷа бака шерои нав акай маҳмуд шерпалан пул парту акай руслан пул парту шерпаланго шерои нав пул парту акай қуҳром парту 4000 парту қати аками паб рафтаги карта гашад рақами 4 акай аминҷон 1350 не 1300 хидат парту акаҷон мере шерпаланго ракета акай аминҷон 1350 домад акаҷон турам ошидем қати ака пайбаст карагим мерем рақами 4 тон тоқа акаҷоно вигриш ҳама буд ҳамин одамое ки дуромадагар агар будурам пас накунад 13500 вигришо мешава акаҷоно я рақаматон холӣ ай 13 бачо и ба худо пули анча манча нест биза бира то охира дига бизан сата қити акай маҳмуд 9000 омад
Акаи Руслан Шербача ракета Акаи Русланҷон Шерина 2700 ракета Шербача Акаи Руслан Фокс Акаи Руслан този пула ракета Шербача Акаи Маҳмуд 2000 шомад дадаст ма 300 дига дура Акаи Руслан як хилд мондеси ҳама пула ракета калеса Акаи Руслан Акаи Маҳмуд ам пулш омад Акая 3000 рӯи кадагиама даҷа минасиба минусиш мекунам Акаи Руслан ҳама хиташ дадуа шерпалан ракета кун опа Акаи Руслан 2700 омад мене шерӯи на ана кама ҳисоб тото мекунам Акаи Маҳмуд якум одам рақами яка гирифтагӣ дар даст ма 300 дошт акаҷон 3300 бештар мемонад 600 рубл дигар Акаи Руслан рақами 5 2700 рӯи кадакаҷон пулуд омад дар даст ма 200 дори акаҷон Акаи Хуром рақами 3 пулуд омад акаҷон рақами 4 пултон омадагия ҳардутон 1 2 3 4 4 рақам дуромадам 5 6 1 2 3 4 5 6 як бор дигар як рақам ду рақам Акаи Маҳмуд пулш омад Акаи Руслан пулш омад Акаи Хуром 4000 рӯи кадакаш омад ишон омад акаҷоно шерпаланго 13500 рубл вигриш оштон шава шерпаланго каси мезанад мере дарш бош акаҷоно рақам як мекушам шерӯи на акаҷоно ҳама тайёрен маслиҳататон пухтагия шерпаланго маслиҳато пухтаги оша хушрӯяшкадӣ Акаи Шодимат мега ман тоққа мерам Акаи Шодимат рақами рақами ду мега ман тоққа мерам Акаи Шодимат рақами дияй 35 сесуми мечем месафен 35 пап мерем сесуми мечедем ҳамин худебу рақами 7 плюс 7 холияй кадоме мезана ашкаш ошакшава адуши бале кадоме мезана 13500 ошу шава картоф шӯрдаги тайёра акаҷоно маслиҳатотон ашида боша як кафон кунем ва бу кафонуша шерпаланго хела дери бач акаҷоно бозида бу майдашам давом медем шерпаланго ҳар ком бинам акаё кафон Акаи Маҳмуд Руслан окей кафон гуфтай Акаи Маҳмуд кафон Акаи Маҳмудҷон як кафон шербача Акаи Маҳмуд я окей аввай бинавис ҳамун худаш мефаҳмам кафонай шерпаланго амин зуҳур окей Акаи Маҳмуд якум рақами Акаи Маҳмуд мекушонда ау тамом рақами як Акаи Маҳмуд рақами як ёда рақами 2 30 ау рақами 3 20 рақами 4 20 рақами 5 23 рақами 6 20 акаҷоно бурбу рақами 2 акара ошам мегем ба 13 шерпалан ошу чава ай рақами 3 мерем 3 картаи какада бозӣ надуромада буд ини паданалато буд 2 валетри як дама мерем дарш бош агар ҳамин 7 медурома шод ба ихтали намеши шерпаланго 7 ки надурома шод ба 13 беш ош шава Акаи Шодимат шербача ош шава брато ош шава рақами 2 Акаи Шодимат ош чавака
Акай Руслан Фокс повтор. Шебачо ҳамин хонхи. Ошава. Ау! Шепаланго ошава. Аш повтор. Тамом. Ошава та. Тамом. Пула патен брома. Вега пули патен брома. Тамом ошава шепаланго 13000 бир икру шебачо ошичава. Эт нарад бинуака ошичава. Марда гур меҳнат каде ошичава. Риск кадем дромаде ошичава. Кадем ида ошичава. Эт нар коминун. ما خلصان میکنم خالی بارون بکنم خالی ما میشود اکا پولی ما چی شد؟ اکای خالی شد اکای خالی شد کدام پولی چی شد اکا جون؟ نی ها اکای محمود جان کام فاکتور اکای خالی شد شیر پلان کدام پولی چی شد؟ من هیچی نفهمیدم بترا رقم 3000 میلیون رقم 2000 رقم 3 میلیون شیپالانگو سویا بی رقم 2 شیپالان در اینجا یا او بنویسی برید یا واتساپ نام تفارت شیپالان بعد 13000 دو پول تفارت نگم تو شوخی 12 تفارت شیپالان فهمید اکجون در واتساپ بنویس شیپالان در واتساپ بنویس بریم اکای محمود جان شیپالان 200 روبل دیگه دونم 400 روبل دیگه دونم شرینات همون کامنتوری که بالا رفت بولوگو شنبه آخه خونده سامخی کامنتاری من میرم نگاش مونده کدام میگه اون اونجا در اینستاگرام خونده سامخ ما همش خونده اوشا فقط اوشا چه بخون مخا جون آنم بابا نم اوشا داکو سامشین اینستاگرام یاون چنسکو شما شروع نه اوشاواتون اکای محمود 400 میمونه اکای رسلان او میشی اکای امین ظهور 100 دیگه میمونه کا جون اکای شدیما شیپالان 100 دوری ما چند تاش پارت 12 تاش پارت ما 1000 13000 12 تاش پارت ما میمونه اینجا 1500 دیگه دا بوزی اکای داروی شیپالان میمونه 500 600 دیگه میریم 1 2 3 4 5 6 7 ما پاریز اکا جوناشی بدوریم مورام بوار کم بوزینگاری مورام اولی سخت بارو مدرکه اکای پاروی جون مدون شیپالان تام بوزینگاری ما تنا شناختم اکا جون پروت اکا جون موزی جونس اکا جون همون بوزی کردی سر اکا ما پولی می اکا میپرتم اکا جون ما اکا تا دنابا نایساگیم کو ای واتساپ ما بدون اکا بیشا اکای شدی مدا 12000 شو پارتو اکا شدیم اجازه پول تمام پارتن اکا جونو که داو چرت شیپالانگو رویش مونم میکنم بودی که در کامان دخدم رقم 3 شیپالانگو 11 رقم 4 اکا شدیم اجازه پول تمام دکتا میکنم رقم 4 شیپالانگو 20 رقم 5 20 اکا پارویجون اوچرا 4 شیپالان رقم 6 20 رقم 7 شیپالانگو رقم 7 20 رقم 1 شروینا رقم 1 12 رقم 2 شیپالانگو 11 اکا جونو بور رقم 1 اکا نو معلوم شد 12 11 20 یا میگیریم 20 دوره 20 تا میمونیم اکای برادرو مرحمت 200 روبلی شیپالانگو برام میدوریم فهمید اکای پاروی جون فهمیدیم تاکا جون در ما پول 700 روبل اکش کرد جون اکا جونو hoz سوی باش اگر نگیرم بعد جون میشه شیپالانگو جون hoz میرسیم تو چیکار میشه شیپالانگو وارا کدا شروع اینا رقمی 3 4 5 3 4 شونه رقم 5 بریم من داسی اکای روسلان شیپالان رقم اکا جونو کامنتر داده از ترین کاتیجی موندگار کو سیلکا اکا جونو که داو شد بازی کرده سر جو تونالاسیس اکا جونو این کانال پریخود کنید بازی 100 روبل همین کامنت خدمت اکای روسلان رقم 3 گرفتای اکای شدیمات رقم 2 گرفتای یک هاف شش 20 هاف تمام نگرفتم اکا جون 20 اینی پاد 20 اوخی اکا جون بازی 20 اکا جون والا 20 شد
یک کابونه توخت بمون مسپیت کنیم دواره شش واره کن. اکجون شش واره شیر پلنگو. شش واره شیر پلنگو. 6 5 4 7 20 بود میگم. تا ببینیم شاید کجا مگه این 7 20 باشه. باشش چه رقم بود کجا دیگه بوار کن. نه تاگ میما کجا میاد 20 اکجون هفتان دواره بوده اکجون هفتان 20 بوده رقم یک هم میگه اکای محمود خودش داد اکای محمود رقم یک هم میتونه تشریح بچا رقم یک هم میتونه تا کجا بریم من شروع نه رقم 5 کسی بزن او شاشه پلنگو هر کی ما رو یاد کرد از برخورده و اکای خودی ما اکای قبول میکنم اکای صاحبش دوباره شیر پلنگ اکجون صاحبش دوباره رقم یک شیر نه اکجون من اوچیات خودش اکای امیر من روز داوود شبنه جا اکای امیر جون اکای امیر شیر بچا او شده استگیم تا اکجون ما آیا خودش شیر پلنگ خاطر شکا مونا شد بودن زدن برشون هیچ چوز بعد هر زور کنم میکنم اول دارم خیلی اکجون تلفن رو کی مدت پول پارت بینم اخی بینم کی پارت سر شروع نه هم اکا شما ده نه بینم هم اتنا اکای روسلان 300 اومد شیر بچا من شروع نه رقم 5 او شوا کسی میزنه شیر پلنگو هفت خودش دواره بوده بخشی اکجون 4 تا شده خیلی از این پلنگا که 20 چیز دیگه خون گم کنیم شیر پلنگو من شروع نه این نار تون بینم او میگه شیر پلنگو او میگه میریم اکای روسلان شیر پلنگ 300 روی که اکجون 300 میگه میمونه اکجون ما 100 روبل دیگه شیر بچا اکای شدیم ما رقم درو وارد شیر پلنگ میمونه اکجون ما 1300 دیگه شیرینال اکای محمود 200 داشتیم میمونه اکجون 400 داشتیم میمونه 200 دیگه شیر بچا 600 1000 روبل بیگ بشه من شیر پلنگو سه رقم رو گه رقم 5 من دروغ نمیگم ده اکای محمود ما نگفتن شیر بچا دروغ میگه اکجون ما رقم 5 من خدمت دیدم اکجون من خدمت دیدم گناهگار من راحتم بخشش من رقم ندادم اکای اکینجو من بله تازه رقم 5 رقم 5 شیر پلنگو 21 رقم 6 شیر پلنگو 21 رقم 7 شیر پلنگو 20 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 او 33 رقم 4 خاکی خنک 10 رقم 5 شیر پلنگو 11 اکجون 10 تویش اکجون رو بور رقم 10 اکا با 33 اوش میگه میره رقم 3 4 10 شما 4 10 ادرا 10 شما اوش شیر پلنگ 1000 بیگ اکجون اکای شدی ماجون آن پول تو گذراندن نشده اکجون پاتویدید بانک تریسی اکجون کارما کارتا ما ناو گیرسگیم کل روی میکنه نشده تو برو میکنه سه مورد افنیش میکنه پاتویدید بگم او زمان اکای عزیز سوغلش کرده تا پول ترکیت میکنه اکجون ما من داشتی رقم 3 چند بود کارا چی 33 بود رقم 10 بود 20 بود اکجون اون نزدم بی دیگه 33 برو من دیگه من خونه گفتم کمی زاد این تلفن من نیست اوخی بار پدرش نالا تلفن کیای نه سریوز نکمی جون نارد بینم اگر سه خراب باشه او شیر پلنگ او رقم 3 اوشوا 1000 روبل اوشوا شیر پلنگ سه کیا کلیجا اکای روسلان شیر پلنگ اوش چوا او بگین
او میگن شیر پلنگو او میگن نرو بخدا کارو موجه 33 من دیگه گفتم 33 را هیچ کنه میذاره که سه کارو با میلیون 33 شکست کو شلا که جو اصلا پاک میگه او شیر پلنگ او شیر چواکجانی ما سه کارو نه اونا شما 33 میلیون شکستی من شروع نه رقم 3000 رقم 2 میلیون کجا از 4 میلیون شیر پلنگو ویش 1000 روبل شیر پلنگو ویش 1000 روبل بود کجا ما 300 روبل نبود 200 روبل بود کجا 300 بود بریم کجا نه تو زنایش میکنیم برای شیر پلنگو دفتر سیب سیاه شده در برا بریم شروع نه اکای محمودی ما اکای محمود رقم یک 4 اختار کجا او شده کجا 200 داشتی نشد بود اکای رسلان شیر پلنگ رقم 5 3 اختار کجا ما 100 دوشی کارتا دا 1300 میشه 900 روبل دیگه شیر پلنگ اکای امین ظهور شیر پلنگ رقم 7 اختار کجا ما میمونه او دا کجا اکای شودیمات شیر پلنگ او بارامات کجا اکای شودیمات شیر پلنگ رقم 10 اختار کجا ما میمونه 1200 دیگه روز 12000 تا رکت میکنه کجا میری انا اکای درویز رقم 6 بچه اختار میمونه 500 دیگه او شام میگیم میرین درس ورش 1 2 3 4 5 6 هم رقم داره ادوشی برا تو زنده باشه کجا ما او برادر ما برین درس شیر پلنگو چیستی موزی میکنیم دیدی رقم 3 او کجا رحمت که بخدا 33 شما گفتم دیگه 33 هیچ نمیزنم رقم 3 رقم 3 رقم 4 میشم بخشیش رقم 4 شیر پلنگو 11 رقم 5 رقم 5 20 11 رقم 7 11 رقم 1 همینجا زور رقم 7 علیش کن بعد همینجا زور همین 7 علیش کن رقم 1 اکجا چه علیش کنم 20 رقم 2 رقم 2 شیر پلنگو 12 رقم 3 که او تا 3 کارو زد میون پیون هم شکست 21 اکجا بور رقم 21 هم کنم 11 20 11 11 10 12 اکل او شام میگم با 21 3 با 21 زدن میریم درس ورشی او شام شروع نه او میگن شیر پلنگو میریم نه کن بیدو می بود شد اگه خیلی نفر نگه جون میریم شروع نه تلتاوانی دوستان رو گمکن دوستان مهربان رو گمکن جهان به دوست بله اکل همینجور رسلان جون سیب هم هفته اکل جون اکل همینجور ظهور شده بچه پافتوره اکل جون اکل همینجور ظهور شده بچه پافتوره اکل نکن بیدون شیر پلنگو میرن درشی شروع نار رقم 3 با رقم 4 میره او شما میگم کرا میرن شروع نار اکه محمود همجه اکجون اکه رسلان 900 دوشی کارتا 1400 1300 اکجون میمونا اکه همین ظهور همجه اکجون او اکجون او شگی شیپران براکت اکجون اکه شدوما شیپران 1300 میمونا اکه درویز میمونا اکجون ما 400 روبل دیگه چی گوش پتلیدی؟ اکه محمود جون راکت اکه امین جون ظهور شده بچه راکت اکه بکشن زود
داروش اکاجون ما بخشش برای پلوی شما پاستا و اکادیسی من پاتوردید کردیسان بریم اکاجون امینجون ظهور اکای محمودجو چی خب کردی ظهور پاکستانی بود خطا اپراتور گازم اکاجون ما بم زن زدیم روی کجا کجا تامورا اکاجون اکای شدیم ما 12000 تا اکاجون راکت کردیم شدیم هم بود که دواسا خود اکای شدیم داشت دواسا خود نوشت اکای امینجون شیرپانا 600 روبل روی کد اکاجون میمونه اکای ما کی باشی 500 روبل دیگر اکای محمود کی شد اکای محمود 1000 روی کد اکاجون میمونه 800 روبل دیگر شه بچا میریم ای همه تو بخش اکاجون ما برای این پول اکای روبل روی کد کدو پاتیلی دو کدا در کوبلا بازار شدن کاشون گازن گوشه اولین خدمت گوش شونه من پاتو رقم 4 شیرپالانگو رقم 4 20 رقم 5 رقم 5 20 شیرپالانگو رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 شیرپالانگو 10 رقم 2 رقم 2 شیرپالانگو 21 رقم 3 رقم 3 21 کجا کارتا با وارش شیرپالانگو شروع نه 21 رقم 7 21 ای 21 o kadar bu اینستای ای اکوی برادرو مرحمت صدربولی شیرپالانگو برا میدونیم شروع نه شیرپالانگو برا صدربولی یه نار تو میو شما شروع نه همه کسا شما دین می جنگیم اکاجونو نمیستیم می جنگیم شیرپالانگو حوز یک منطقه میخوایستیم برای رقمی 7 2 3 7 نشون رقم یک میریم اکای رسلان گفته کی اکای رسلان رقمیش 5 اکای محمود هردش باشه یک اکای درویز رقمی 6 گفته اکاجونو همه کارتا شده ولی یک دو سه چون فرا میدن اکاجونو ویکس 2200 رو بونشه او شاک کده میتونه بزنه بره دارش بورش اکاجونو ما او میگه شیرپالانگو او میگه میریم رقم 1 اکای درویزو رقم 6 تا بالا گیرید شیرپاچا رقم 6 تا بالا گیرید او میگه اکو چندگو شیرپالانگو همه تون بخشی جوی خوری نشیسته او برادر همه اکاجون پول دومده باشه زنده باشه شیرپالانگ نکی پول اومد اکاجون هم در کامنتر می‌نویسید که بشکم تمامی نصیب وقت رو میکنم میره شیرپالانگو اکای درویز دوباره هیچ کشیده نمیشه اکاجون ما بیایم مردم شیرپالانگ کارکلا نمیشه نه هیچ وقت دوباره اولش دیگه نمیشه با مردم کارکلا نمیشه اکاجون ای نار تومینومه شما نشون نار ای زنده باشیم زنده و سلامت دیگه یه کتی نه استابدو که بله اکاجون بدون اکاجون اوچال بیشتر میسکن دومه بازیگران بازی میکنن تایپ بازی تو نکنه برای ما بفهم اکاجون خط کوی داد به یکم بازار ایرو داشت گفت بشوا خولی میشوا اکای محمود 800 دوشی شیرپالانگ اون 600 رو ای استغفرالله 600 400 دیگه دون اکاجون در رقم دوری اکای رسلان رقم 5 درواری 1100 دیگه دون اکاجون اکای درویز رقم 6 درواری 200 روبل دیگه دون اکاجون میره شیرپالانگ رقم 1 کس شده 1000 روبل چند کدوم کس 1000 روبل شو رقم 1 رقم 1 شیرپالانگو تویش 4 کس اومدن 1 2 3 4 1200 روبل اکاجون رقم 1 21 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 21 یا 21 ده رقم 4 رقم 4 او 23 رقم 5 20 رقم 6 شیرپالانگو 11 رقم 7 شیرپالانگو 20 اکاجونو بور رقم 1 چورا اکل اوش میگه اکل محمود شیرپالانگ اوش چوانار بینم و 23 شیرپالانگ میره درس بولشه رقمی 5 بازی ما نمیکنه شیرپالانگو میره شروع نه نه تون بیلمی او میگه شیرپالانگو او میگه همه اکل 3 و 7 هفته بشه شیرپالانگو جو رقم 3 و 7 هفته شده
برین درسی باشید این نار تومبیلی خش آمده شروع نار برین شیرپلنگو اوش چوا بله اکای محمود جان شیرپلنگ اوش چوا شیری نار اوش چوا هر کی ما رو از تو جدا میکنه جان جان نار بینو اکا بچه دست میکنه گریخ دست میده کرده که گریخ آن با صبح میکنه دو کمبرا اکا جونی من یا ما هم میکنه سوزم خالی میشه شیرپلنگو برین شروع نار رقمی 14 رقم پامه اکا میگه اوش چوا هی جان بیا که تو رو دیدم بیا تو رو دیدم بیا که تو رو دیدم بیا برین شروع نار اکای محمود 400 داشتی 1200 زده میشه 1600 میمونه 1400 دیگه اکا جون ما اکای رسولان شیرپلنگ 100 روبل میمونه اکا جون اکای امین شیرپلنگ 400 روبل دیگه میمونه شیر بچا اکای شدیما شیرپلنگ میمونه 1000 اوت اکا جون اکای درویش رقم 6 میمونه 100 روبل دیگه اکا جون میریم شروع نه رقم 5 ای او 20 نار تومبیل خوشنی رقم 6 21 رقم 7 شیرپلنگو 22 رقم 1 شیرپلنگو 20 رقم 2 شیرپلنگو 21 رقم 3 شیرپلنگو 11 رقم 4 شیرپلنگو رقم 4 تو خالی چه خالی دا اکا جانو بول رقم 7 اکا با 22 اوش میگم رقم 1 رقم 7 کیای رقم 7 اکای امین ظهور شه بچا اوش چا پراوینا اوش میگه شیرپلنگو اوش اکا امین جان شیرپلنگ اوش چا شرینا برین داشه نار تومبیل شروع نار هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا توانی دوستان رو گم نکن دوستی مهربان رو گم نکن نه شروع نار جانه بیا ماما جانه نار تومبیل شروع نار خستخ شماده همه تون بخشیش اگه کامبودی چیز هست بخجانو چند زور هستم چند میتونست اگه کار بوده سام اصلا 17 اصلا یک میری موارد دارم که انشالله ده همتون مخصول هست همتون داول نی که پیداگی کن داول نمیشیم بودگی کن داول شد این نار تومبیل او اکای محمود جان 1200 میمونه جان شیرپلنگ اکای رسولان شیرپلنگ میمونه 700 روبل دیگه شیر نار اکای امین ظهور 400 موندگی بود اکای جان میمونه 1000 میشه 900 دیگه اکای جان اکای شدیما شیرپلنگ 900 روبل دیگه میمونه اکای جان اکای درویش اوش نرین رقم 1 شیرپلنگو رقم 1 او 20 بعد نیست نار تومبینم رقم 2 23 گل دبور 13 کسایمون کارت میخواد 60 دلار از گوش برزه رقم 3 20 رقم 4 او انا 31 که داورا برو داوت کو 31 و 31 برو رقم 5 وای 30 بود پروس رقم 5 20 رقم 6 او 31 رقم 7 شیرپلنگو 11 اکاجونو 31 اکوی برادرو مرحمت 300 روبلی برا شیرپلنگو 300 روبلی برا میدونید برادرو مرحمت برا شیرو اینا در اکاونت صدقه او میگه برا رقم 1 رقم 4 رقم 6 4 خشن نشون دیگه رقم 6 5 میریم امین جان اکا امین جان ظهور رقم 7 اکای شدیماد رقم 3 رقم 2 بخشیش اکای محمود رقم 1 بریم 7 2 1 35 حالی چوی گوش نپرسیدن رسولان فوکس هفتو اکای رسولان فوکس هست دو کارتو تو دوارا میدونه شیر بچه ها هر دوش میگه رسولان اکای 35 اکای جونو هم اوشیره سویبو اخشاگیر اکای حکیم جون شیرپلنگ میبخش اکای جون من اکای جون ادام سویب شاگیر اکای حکیم جون دو اوشاد مونایی ساگیر اکای جون باید دیسی ادام خیلی شیرپلنگ
ای نرتون بینون اکای پاروی زمین جده شربچه آدم که از تجکه داری تگیدن با خور بود و مشکل چی بود و خوب تویست میاد شروع نه ای اوش کن شوا کسی میدونه 1800 روبل شروع نه رفتن شه پلنگو بوده یکم مایده من نشمه که شروع نه هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود و توان دوستان رو گمه کرد اکن پرمه این نرتون بینون اوش کن شوا شه پلنگو اوش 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 1800 روبل اوش شوا بریم رقمی 7 رو وارد اکه امینجان ظهور شه پلنگ رقمی 7 رو وارد میمونه اکه جانی ما انا 600 روبل دیگر اکه شدی ما رقمی در وارد اکه میمونه 600 روبل دیگر اکه محمود رقم 1 رو وارد میمونه 900 روبل دیگر اکه رسلان 35 رو وارد میمونه 100 روبل دیگر بله شه پلنگو کس میده اوش شوا رقم 5 بریم رقم 5 شه پلنگو رقم 5 هرزه اکه جو امجا دارید خولی شما چرا تو مبارک بسیستن دا رقم 5 10 رقم 6 20 رقم 7 شه پلنگ رقم 7 20 باشه چیگه پای رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 شه پلنگو 21 رقم 4 رقم 4 23 اکر اوش شامگه شه پلنگ و 23 1800 رو بوش اوش شه پلنگ بله داشت بوش او میگه اکر محمود شه پلنگ اوش شوا اکر محمود اکر درویش همینجا دایی اکر درویش پاختوی شه بچه اکر درویش پاختوی شه بچه اکر درویش اکر دوستان پاختور اکر جون پاختور بوش اکر رکت شه بچه اکر درویش همینجا دایی رقم 6 اکر همینجا اوزو چرا داشته پلنگو اوشیا دایی سودگرم پول پاختوی شد دیتون بشه بارتیم اکر درویش رقم 6 بچه دکی جوی شه پلنگ اکر اکنجان اوچرات کتی شه بچه اوچرات کتی رقم 14 رقم 5 بریم اکر درویش سوی بی رقم نیستای اکای محمود اوش شوا اکای محمود رفیق تا پیش کن اوش شوا گفت خاطر داشت من گفتم شیر پلنگ اوش شوا بریم اکای محمود میمونه اکا 1800 پلوس 900 2700 میمونه 2500 شه بچه دست میاد اکای رسلان راکت اکا کجا اکا امینجان ظهور میمونه 400 رو دیگر ای 500 رو دیگر اکا جون اکای شودیما شه پلنگ میمونه 500 دیگر اکا جون اکای درویش نیست اوچیات همه خونون اکای فیروز همینجا دایی اکای فیروز اکای پوپ نیست اکای وخو پرویز همین اکای وخو اکا ما 120 میرم بانک لازم میام بیام کستم تمام اکا جون تمام اکای وخو همینجا دایی وخو یک تجسم ما پول پارتو اکای فخرالدین جون اوچات همه گیر میبرون میره شهر پناه تمام اکای محمد جون اکای تمام اکای فخرالدین جون اوچات ایسودان اکا جون اکای پرویز وخو همینجا دایی تمام اکای وخو همینجا دایی اکای که تجسم از سوم روی کار همون دوم بنا ایسا تمام اکا جون رقم 6 همتون اکا جون رقم 6 اکا جون 700 رو روی کار 600 رو دیگه شه بچا بازی کرده بریم 1 2 3 4 5 6 7 اکای اکا جونو اوچات ختمیست اکای فخرالدین جون
اگر دا اوچ بسی بعد یک آدم یک چه بچه خطی اکجون ما دا اوچ بسی بعد یک آدم فخردین جو خطی اکجون شما دین شیر پلنگو شما دین اکای پرویز رقم 6 دادم تا کجون رقم 6 دادم تا شه بچا اکای رسلان جوز میبشه شه بچا اکای رسلان 200 دوم شه بچا میمونه سر دیگه تا کجون میرم دالشی من اکای پلیس رکت کنم اکای محمود شه بچا 2000 تا رکت کنم کجون ما خود اگر بون اگر پد فردید پدن نالات اگر میرم او اکای محمود جون شه پلان پول دیگه داشت کجون ما میره شروع اینا دالشی بوزی میکنیم اکای رسلان شه بچا 200 دوم میمونه 100 روبل دیگه کجون تو رقم داری تمام دوگونیم هزار اکای 500 میمونه تمام اکای پرویز شیرپلان بودی که اکای خطر نبود اکای فخردین جان شیرپلان اکای معروف که بازی نمیکنه دو دیگه جو بازی کردای اکای خلیلای که میاد نام داره با خطر کجانی ما بعد هم یک آدم پاس خطر کجان یک آدم پاس رقم چند نبود رقم 14 بود رقم 5 میری رقم 5 11 رقم 6 20 رقم 7 شیر پلنگو او 11 رقم 1 رقم محمود 20 رقم 2 10 رقم فخردین جان شیر پلنگ حوز میشه شیر پلنگ رقم 2 3 10 11 رقم 4 شیر پلنگو 22 اکا بو رقم بو همین 4 اوش میگم اکا دست جک اومده که دوای من دست گرفتم کی جانم کارتاش بوی دوستی اوش میگه شیر پلنگو شروع نه او شما میگیم میریم درس بورشی همه اکای رسمان هیچ درس گرفت نشیر بچه درس بیاد بزه گرفت میریم شروع نه اکاجونو آدمی که اوچت زیگ نه که ساعت 9:20 صبح اونا صبح تو ساعت 4 سال بگین خطو میجام دامه یکی بچینم میریم شروع شیر پلنگو پاستو اکای رسمان پاستو باشه رکت میکنه شروع نه رکت میکنه او شما این نار کمبینوموخی او شما میگیم میریم شروع نه 14 رقم پنج شیر پلنگو او شما اکا نه خوندون شوخی تو بعد یک آدم خیلی خما خوند مکان نظر نمیکنی که من گوشم که نه بیام دور سابشن به یک وقت خوندگی مو خام کپا الان سابشن نموندگی دو خوندم اکای فخردین من داده اکای فخردین مرا من گفتم اکای فخردین اکای معروف هست اکای معروف وقتی بوزن کم دوست بعد یک آدم خیلی کس مکان اینا اکای فخردین نخونده بود معرفت بود ما باش میفرق پروژکتون پریود من شیر پلنگو اکای محمود شیر پلنگ رقم زد نمونه کجانی ما نه 100 روبل دیگه کجان اکای رسلان جان شیر پچا 100 روبل رکت کلا کجان میمونه او دا کجان اکای امین ظهور شیر پلنگ 400 روبل دیگه نمونه اکای شدیما شیر پلنگ میمونه 400 روبل دیگه اکای پرویجان میمونه 500 روبل دیگه کجان نمره درس باشه کلا میاد او شوا رقم 5 شیر پلنگو رقم 5 او اول ساعت داشتی ساعت مودا مو اکا تو سوال میزنم رقم 6 دا اکای شدیما اکا شده شیر بچا رقم 7 20 رقم 1 این نار کمبینوموخی 20 رقم 2 او 22 بعد نه رقم 3 12 رقم 4 او خوکی خنک 20 اکا جانو بور رقمی دو اکا اوشامگا اکای شدیمان نگه ساعت داشته نه کارتاش داد من شروع نار او تیومین او اکا ما جانه میدونم جا بخت دو تیومین ایده که جو اکا جانی ما شدی 5 سر گیر اکای شدی کیه 5 سر میگه بگه اکا جان اکا پاسی شما اکا خوشه بچه شما دی اکای خلیل اکا چون نخوشو خونده شد حکیم اکای حکیم ده همجایی
Акай Ҳаким Шерпалангу Акай Ҳаким дар ҳамин ҷои шерӯ на учтад рехтагӣ буд накун на нестай Акай Фахриддин ҳамин ҷои шер бача Акай Фахриддин шерӯ на Шерпалангу Акай Фахриддин дар ҳамин ҷои шерӯ на ош шава شما دیده باشه کجای ما شما شیرپلنگ رقم بیدوزه رقم سه بریم اکجانا رقم خالی داریم یکاوا و شیرپلنگا و رقم داریم سه و پنج و خالیش اگه آدمای رقمی که جا شدن شیرپلنگا و آدمای که نه اکای فخردین شیر باشه دکی جایی میریم اکای شدیما میگه پنج تمام اکای شدیما پنج اکای محمود شیرپلنگ میمون اکجای ما 700 روبل دیگه اکای رسلان میمونه بازی برام اکای شما میگم اکای امینجان میمونه 200 روبل 300 روبل دیگه اکای شدیمات 5 درهم میگیره اکای میمونه 200 روبل دیگه اکای پرویز میمونه تکجان 400 روبل دیگه اکجان رقمی سه مخوله شیرپلنگو اکای بالا رقمی رقم سه مخوله شیرو نه میره باز اکای فخر میگه تمام اکای فخر این بعد این میکنه رقم سه اکجان رقم کلاگ اکجان رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 او سه تا ولی رقم 6 20 رقم 7 شیرپلنگو 10 رقم 1 شیرپلنگو 11 رقم 2 شیرپلنگو بله خوش نکردم بله اکجان بخشیش 20 اکجان یک کبار دو تا خوشونه کن شیرپلنگ یک کبار دو تا خوشونه کنم میرم رقم 6 یک کبار دو تا خوشونه کنم اکه فقط یارم رقمش اونش آورد دخون کدوم تجدتا اکجان بگی رقم خالیش هم باید رقم دیگه نیست میشه بچه رقم خالیش هم باید رقم دیگه خیلی دوچیت شیر اکجان اکه فقط اینجا او زیاد بگی شیر بچه رقم یار لو باید رقم خالیش هم یک اوشیت بخوره شیر اکجان روزی شیر بچه رقم شیرنا بریم شیرپلنگو ها اصلا خوش اومده شیر ها او میگه رقم سه اکه فخردین گیرتن بدانیم بزیرم نمیشه اوش شما میگه شیرپلنگو اوش شوا هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود بله شیروی نه رقم 5 رقم 6 اکه فخردین جو رقم اکه شیر باشه در این نمره نامون شیرپلنگ میریم چی خاموخی اکه فخردین نفهمیدم گرفت تو رقم 3 شیر بچه اختار رقم کن میگه رقم اکه فخردین رقم 3 شیر بچه اختار رقم که شیرنا رقم 3 اختار بریم اکه محمود 500 میمونه کجا اکه امین ظهور شیرپلنگ انا که هادی 300 گفتگی بدون میمونه در 900 شیرنا انا با کارتا زد میمونه 1300 شیر بچه بله 1400 دیگه شیر بچه 1400 دیگه بمونه که جانی ما اکه امین گفته سموخی امین ما چی میگم اکه امین جون 300 200 میمونه که جانی ما اکه شدیما 200 گفتم زنش 800 داشته که جان بو رقم زد 1300 میمونه که جانی ما میره دارشی اکه پرویز میمونه 300 روبل دیگه که جانی ما دست همه کنه ما اکه آخر اینجا رقم 3 شیر بچه اختار شیر نه رقم 3 اختار راکت که شیر بچه اکه فخر اینجا رقم 3 اختار راکت که بوزی اخنا نکنه که جانی ما آدم اومده سیان اکه فخر اینجا اکه شدیما جون اول بیا که جون ما ترا خاطر کنم که جون 400 روبل داشت که جون کارت زد همین خبره که جون 800 روبل میشه که جون میشه ما ترا ایسون نکنم 800 روبل میشه بوزیدم بدون کارت با این کارت زد که جون میشه درجه هر که جون بخشش داد 1200 روبل میشه بچا و این دکتر کارت میشه که جون 1200 روبل که جون ما اکه شدی ما جون لا بولگا میگه و افیش کفای همین که جون اکه شدی ما بو میگم که جون 400 داشت که جون کارت زد
میشید 1000 روبل دو رقم تامه درو واردیم 800 روبل میشه نمیشه بده کجا 800 روبل اینا با کارت زد رقم 1400 میشه دو کارت تامه درو 1200 روبل دونه پراوی نکجا نما اینا کجا 1200 روبل من خیرات گفتی اون سال ختم میکردم اکل فخرالدین جو شیپالا رکت کجا نما اکجانا واحدا که لا پاون کو همه کافیدگی اوناش رو چی درنو زون هم چی اوناش رو برا اوپا اکد او کارتا پول پارتو گپ کامزان اکا پارتوف تی 400 اومد اکجا میمونه شیپالنگ اومد اگر پلت میمونه اکا میسرد میتون 300 دیگه اکجا ما اکجا مو کام گاوده شده تمام اکا فخرالدین شیپالنگ اکا میسرد درو وارد اکجا 300 دیگه میمونه تمام اکجا نو همو کام گاوده میرین داشی اکمی شاش رقم 6 شیپالنگو اگر فخرالدین پول دوم رقم 6 22 او رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 10 رقم 2 شیپالنگو او 21 رقم 3 شیپالنگو 10 رقم 4 شیپالنگو 20 رقم 5 شیپالنگو 22 اکوی وارادرو مرحمت وارا میدونی 300 روبلی وارا شیپالنگو وارا میدونی شروع نه شیپالنگو وارا میدونی شیپالنگو شروع نه وارا رقمی 64 وارا اکا امین جون رقمی 7 درو واردای رقمی 6 دواره خدیج اکا جون اکا جون وارا درو شیپالنگو اکا محمود هاردش تمام اکا جون اکا محمود یک چور میاری اکا شدیم رقمی 2 اکا جون رقمی 3 کیلو درو هفت کیچ اینا میزنم 3 وارا اکا فخرالدین میگه رقمی 3 وارا اکا امین جون رقمی 7 پاس میکنی اکا امین جون رقمی 7 پاس میکنی دوارا بده شیپالنگو شاش زد رقمی 7 میریم شاش نشون دیگه شاش تمام نکته باشه شیپالنگو بریم وی گزادون 800 رو شروع اینا او شوا او بگه شیپالنگو بازی را ما نمیکنه توتامونی دوستان رو گم کن دوستان مهربان رو گم کن در جهان به دوست بودن مشکل است مشکلات کن کن ای دوست بیا که همدار شویم ای دوست بیا که همدار شویم بره شروع اینا او شوا تو شیپالنگو او شاتون شروع اینا او شاتون در برتر اینا امیری مردی اکا اینجا متن نه پاس نمیکنه نه شروع اینا یا سه تاکنش میکنه کنه ما اکا 7 میکنه شروع اینا او شما 1800 رو شیپالنگو 1800 رو شروع اینا او ای جون بیا که ما تو با شوا نه شروع اینا تای محمود شیپالنگ سال دیگه رکت میکنه کجا 500 دلار کجا ما بریم اکا اینجا رقم 7 شیپالنگ سال دیگه رکت کجا اکا شدمرو شیپالنگ 1200 داشت میمونه کجا من 900 رو بود اکا فخرالدین شیپالنگ رقمی 3 درو وارد کجا او ماشین اکا شدیمات اکا محمود اکا امینجان زورو رکت اکا شیپالنگو نه تو بدون شو شده او بگه شیپالنگو میریم
Akay Mahmudjon, Akay Aminjon در اینجا شیپالانگو. همینجا بشه آواز نبون شیپالانگو. Akay Mahmud, Akay Aminjon در اینجا شه بچه. Akay Aminjon pul sarıyor kadar 400 دیگه شمیون شه بچه را. Akay Mahmud در اینجا یکجون. چیه بچه هر روز آتین رانی نخ درون دران گرفتم شد. اوی پراسویا کجون، اوی پراسویا. لاوم هم کفتگی خالق خورنان توشه بچه. برای لاوم تاکتان میخوام که هم لاو پاپ هم کفتگی درونی لاوم نصیب بخرک چی برومده نمیدون. هم جزیره شیپالانگو. میره شرینا. میکفون شکجونو. Akay Mahmud sal دیگه رکت میکنی. رقمی 7 بکشون. رقمی 7. رقمی 7 10. رقمی 1. رقمی 1 شیپالانگو 10. رقمی 2. رقمی 2 شیپالانگو 11. رقمی 3. رقمی 3 شیپالانگو 20. Akadyon افروتا پک که جو کفونده استان شیپالانگو. رقمی 4. رقمی 4 20. رقمی 5. رقمی 5 22. 5 کیای رقمی شد درود. رقمی 6. رقمی 6 12. Akadyonu burd رقمی 5 ay. Akadyonu Akad ben bizde o şamage beni daha çok hoşa رقمی 6. Telefonu چی سابشین اومده است میگه چی دیپرامیله. شیپالانگو o şam رقمی 5 ben bizde beni daha çok hoşa Akadyonu ما. Bana akay şodima şey başa o şu çan zirya نگیرد رقمی 5 çan bu برامون پیسا. نرد بینو şey başa او میگه شری نه او میگیم سه پاسو. Akay فخردینجان سه پاسو şey başa رکت Akadyonu ما. شیپالان رکت کن. شما شروع نه هر کی ما رو یاد کرد از امروز برخوردار بود. شما شیپالانگو تقسیمش میکنم Akadyonu ما. رقم 15 رقم 6 میریم. این نر کمبینومه او شیپالانگو زنده باشه. شروع نه زنده باشه Akadyonu ما. ای جان بیا میریم شیپالانگو. Akay Mahmud شیپالان 1001 کرد. شما حساب کنید ما چی فهمیدم. چه میگه پاس زمین بات کردیم. Akay da o kart partisiyon. Akay Fakhreddin da o kart partisi. Akay Mahmud 1000 partisi 100 نمیرسید. 900 میشه میمونه 700 رو دیگه شه بچا. Akay Fakhreddin او ما بر duruma کنه که چون کد بازم چون دیگه. Akay عزیز Akay عزیز Akay Fakhreddin جون پول دومگه 1000 روبل شه بچا. میمونه Akadyonu من 100 روبل دیگه شدینار. Akay Aminjon شیپالان انا میمونه 300 روبل دیگه. Akay شدمرود میمونه Akay 500 900 داشتی 900 پلوس 1800 2700 میمونه Akay 2500 دیگه شه بچا. Akay پرویز میمونه 100 دیگه Akadyonu بریم. Akay Fakhreddin دو چانس پارتوسا بدی Akadyonu. تمام Akadyonu توگرد. بریم شروع نه رقم 6 میریم. رقم 6
رقم 7 شیرپلنگو او میگه میریم 11 تمام رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 شیرپلنگو او 12 الکی چی گپ شد کجا اینجا 22 داریم تمام هیچ کنه سای اکاجونو بور رقمی دو акаба 23 оша میگه میرم رقمی 3 правильно اکاجونو правильно оша شروع اینا او میگه میره شیرپلنگو او شوا او شروع اینا او شوا میره درس باشه بازی ما نمیکنیم همه پول داره شیرپلنگو میریم اکای شد برود اکای شدیم اکای شدیم شیرپلنگ اوش چا اکاجونی ما میره درس باشه نار کمبینه او اوشتون شما هر که ما رو یاد کرد از عمر برخوردار بود تا توانی دوستان رو گم مکن دوستانی مهربان رو گم مکن در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کن کسا رو گم مکن این نه کامبینوی او میگن شیرپلنگو او میگن رقمی 3 میریم میره شروع نه اکای محمود شیرپلنگ میمونه اکاجونی ما 500 روبل او اکای فخردین جون میمونه 800 روبل شیرپلنگ اکای امین جون 200 روبل میمونه اکاجون اکای ساعت برو شیرپلنگ میمونه 2500 داشتی رقم داری میمونه تا شیرپلنگ 10300 اکاجون باید همین تیتر کنه 100 پلس 1800 میشه بله 10300 دیگه داری اکای پروین جون میمونه 100 دیگه اکاجون میره شیرپلنگا رقمی 3 اوش میگیم رقم 3 او یک باز نه رقم 4 رقم 4 شیرپلنگو 21 نارای رقم 5 او 33 اوش شوا رقم 6 رقم 6 خوکی خنک رقم 7 یا بور ندود اون شما دا رقم 1 شیرپلنگو 20 اکاجونو بور رقم 5 اکا 33 اوش میگیم که شده بود ای بی رقم 2 کارو چکر شده بود او شماگی هر کارت ما که شدیم بود اکا واسه چه در رقمی 5 رقم 6 میریم ای نار کمبینه او شابال اکا شدیم اونجا رقم در مرکز بشه بچا خرید نکشم شا یعنی خرید رقم اکا شدیم بود باخته نکشده بوده جدی کنم سر اکا کارت او شیرپلنگو او میگم داش او نو بچید ولی 5 برآمد گرفتم اکا شدیم بود نه کمبینو شما ده شیرپلنگو هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود تا توانی دوستان رو گم مکن میره شیرپلنگو رقم 14 رقم 5 رقم 15 رقم 6 میریم او شروع نار کمبینو شما ده شیرپلنگو شما ده شروع نار شما ده نار کمبینو شما ده خب اکای محمود شیرپلنگ میمونه 300 او اکای فخردین شیرپلنگ 700 روبل شیرینار اکای امیجو شیرپلنگ میمونه 100 دیگه شیرینار اکای شدیمو 2300 داشته میمونه 2700 دیگه شیر بچا اکای پرویز میمونه او 1 2 3 4 5 6 بله شیرینار رقم 6 میشون رقم 6 شیرپلنگ او آسیویا کیا ای اکای پرویز رقم 7 شیرپلنگ 21 رقم 1 19 رقم 2 رقم 2 او 31 رقم 3 شیرپلنگو خوکی خنک رقم 4 شیرپلنگو 10 رقم 5 شیرپلنگو 21 او اکاجونو وارادروها وار همه 31 خیلی وارش اگر شیرپلنگو وارادرو 300 روبل کی وارم درویا بنویسین شیرپلنگوی وارادرو اکاجونوی خوب بازینگاری وارادرو شرکت او میگه شریدن وارم داریم فخردین رقم 3 تموم
شروع نار وارش رقمی 7 رقمی 6 رقمی 2 6 نشده رقمی 7 میریم اکای فخردین درو وارده رقمش اکای فخردین رقمی 3 درو وارده اکوی وارد درو ما درو میشم اکا اول اکای نالجو اگر اکای خالی باشم میشم بخون بلورا اکای مرا سوسی صوب نکن 3400 میمونم چکلی اکا جون 3000 اکا جون بیا یک دون میسی اکا جونو شیرپالان 900 داشت اکا جون 900 داشتی 1800 وارا زدی 2700 میشه اکا جون بعد 2700 بازی کردی اکا جون بازی کردی شیرپالان گل بیستو 2700 دومد 2300 اکا جون میگو اکا جون گوش کن جون 2300 اکا جون خیر کرده اکا جون 2300 شیر پلوس میکنیم 400 دیگه میشه 2700 اکا جون خیر کردی 2700 شد اکا جون با چه خطا کنم اکا جون ما 3400 دیگه کار کنی اکا جون کجا شد خطا کردم کو اکا جون کجا شد خطا کردم اکا امین جون ظهور رقمی این رقم 5 بود درست میگه اگر اکا جون درست میگه 3100 میمونه اکا جون 3400 این رقم زدم باشه اکا جون 3000 نه 2700 بیا اکا جون بخشیش رقم زد 2700 پلوسی 400 خودت کردم آقا اکا جون 3100 میمونه خودت کردم 3100 اکا جون ما اکا جون اکا امین جون ظهور میگه رقمی اکا امین جون ظهور رقمی 7 میگه میدرون اکای بعد روز میدرون یکای سوال نکن بوزم آره چون ما خولی که بازی میکنم تمام اکا بازی کرد چیه بچه هیچ که خولی نکنه اکا جون اکا جونو 1 4 5 رقماتو نمیدونین 1 4 5 شروع نار اکای بدرو 5 اکای شدیمو بابا فهمید اکای شدیمو رقم 5 شیر پلنگ درو واردم تا 1 4 صحیح بوش اکای محمود 1 4 دواره 300 روبلا نمیدونین اکای محمود 300 و یگانی اکای محمود شیر پلنگ رقم 1 4 دواره نمیدونین شیر بچه اکای محمود که چورا گفتن اکای محمود شیرپانا اکای پرویزجو اکای شدی موجو خیلی 3100 داشته بچه بخشته کجون مینوسید که دامای شوی خالی شیسونا کنم من نمیتونم 400 دیگه شکجونی ما بله شیرپالانگو بله شروع نه اکای امیجون سوی بشگیری اکای امیجون سوی بشگیری اکای محمود جون شیرپالان شری نه رکت هم میکنیم اکای امین جون ظهور 200 دیگه رکت هم 300 دلار اکای امین جون 200 دیگه رکت هم شه باشه بله شروع نه هی نه ببینم اکای شدی موجو خرکجون فروموش میشه رکت که بخدو نه همه 5 من فروموش میکنم بخدو 20 خرید اخی اون نبود نه ببینم اکای رقمی 6 نشون داد میرم اکای جون رقمی ها نار کمبینم تو توانی دوست ها رو گم کن میره شیرپالنگو رکت هم میکنی شیروی نه رکت هم میکنی لا ها کتا درد من همی داون کنه شو برای آخون تار شما میره شیرپالنگو پیده بود اکای محمود این پیش کرده اکا جونو رکت هم میکنی اکای محمود رقم یک چوه درو واری 300 دور اکا جون 300 دیگر رکت اکا جون اکای شدیمو 3100 داشت اکا جون میمونه 2000 اکا جون 800 بلان بخونم بود اکا جون رقم 5 اکا امین جون ظهورو اکا جون مینوسی 200 دیگه 200 رکت اکا جون اکای فخردین رقم 3 میمونه اکا 400 روبل دیگه شیرپالنگو بریم در بار دیگه اکای محمود 301 اکا جون اکای شدیمو میمونه اکا جون 2800 اکا امین جون رکت میکنه 200 دیگه اکای فخردین میمونه 400 دیگه
Akadyon raket هم میکنیم شیر پلنگو راکت هم میکنیم بوزه میکنیم بوزه ما هم میکنیم ساعت 12 شده شیر پلنگو او نار تون بینم شروع نار او میگه من شیر پلنگو نار تون بینم هر کی ما رو از تو جدا میکند همیشه همه باور کنید خیلی کدوم میزنه او شوا اکو پلان اپارتمان تسیان گذاشتم Akadyon partofta u dofa gzarondi agam tişen 1 minut gzarsh akadyon megzarodi pula gzarom shake parvijon az megzara ka parviz gzarom megzara omad 1079 rubl omad 1100 rubl so'rash mekan akay parvijon 1100 rubl she bacha omadaga akadyon ma akay mahmud 1001 kadam mimune 700 rubl digash akay aminjon zuhurov she bacha daminjay 200 rubl dam esa akay aminjon zuhurov akay aminjon na boshak akadyon ka hoy huy ka akadyon she palan akay parvijon 1100 rubl omad akadyon akay aminjon sher palan sherina akadyon madsa vale akay na akay aminjon 200 choma sher palanga narid binam akadyon o sher akadyon mere dar shikas mezana 1800 rubl o shawa gar barsar nafs khud amedi mardi mere sherina رقمی 7 میکشون شه پلنگو هم دامجه رقمی 7 رقمی 7 شه پلنگو 11 اکه همین امیده هیچ اومد نکن بواکن رقم 1 اکه محمود رقم 1 22 بعد نیست رقم 2 شه پلنگو 3 تا موهیچا 3 تا موهیچا پاک او میگیم رقم 3 31 پریکینو چشو برا رقم 4 12 رقم 5 20 رقم 6 رقم 6 او اکای پاریز اوشی چاشه بچه اوشی چوا و 3 کرول میلیونی بالت اکنی شکست کارتا پاریز را بخدو میلیونی بالت شکست بخدو اکای پاریز چه بچه اوشی چوا این نارد بینم زدی شاش کشه با 3 کرول وای بلا اکای شدی ما من خیلی میونش کنم نه دار قابل اوشا شما شروع دا هم کسا شما دی من دارسی اکای پاریز اوشا میگیم اکای پاریز اوشی چاشه بچا او اکای پاریز او ما انا میخلی اکای وخو تا هم پاریز نیستی شه بچا با هم همون یوخی ما در بوزی رفته سشه بچا با نگه ما رو بایستم او شواشه نه او شوا اومد نوم پیون اشکست رفت اوش کن شواشه بچه او تمام شما حسن حسین و شما مخلصن رقم 7 بریم اکر امینجا کجانی ما تمام اگرانی ام فخردین چرا از نسلیت کردن در کورای آره بوده ساشی شه بچه اکر محمود شه پلان میمونه کجانی ما 500 روبل او اکر فخردین شه پلان میمونه 300 او اکر امینجا راکت اکر شدیمی میمونه 2600 دیگر اکجون اکای پرویز شه پلان میمونه اکای مورا 1100 دوش کارتاش زد 1800 دیگر 1800 پلوسی 1100 پارتو 2900 میمونه 2600 دیگر 2800 اکمون مری چخیلش کدوم زوری بعدش کردی اکای امینجون ظهور شه باشه دامجایی اکای امینجون یا خواه یا برو یا خود میریم تو اکا مدن رقمی 7 رقمی 7 شه پلانگو 2 رقم 1 شه پلانگو 20 رقم 2 شه پلانگو او 30 رقم 3 شه پلانگو رقم 3 10
رقم 4 شیپالانگو 11 رقم 5 شیپالانگو 20 رقم 6 شیپالانگو 23 اکو بود رقم 10 اکا با 13 اوشامگه من دار چه باشه رقم 3 اکا امیجون شیپالانگ ده همینجا اکا جونی ما اکا امیجون اکا امیجون شیر نار شیپالانگ همینجا ده اکا امیجون بله شیپالانگو اکا شدیما شیپالانگ او شوا میلیون پیونه با 23 شکست کو اکا امیجون نیست اکا مو ماسکرون اکا فقطی خونه اومد نکرد کارتا مالش اومد نکرد کارتا مالش کن اکا امیجون ادام نیست و چالش میشه و چالش یا خود داف اکا جون نشه چالش کن اکا جون پاس میکنه اکا امیجون بلا وارد قریب روز گفتید که میون اشکاستن تو شیربچه میون اشکاستن تو اکا امیجون شیربچه پاس میکنه اکا جون ما رقم 7 رقم خورش ها بتون تا میره شروع نه رقمی 2 رقم 3 میره نار کومبینومه او شیپالانگو نار کومبینوم ne gap ona durumu gap ona diyorum gap yok kak ölüsü gavay gap yok ya ölüsü mi ya da ne döne sence o bana bu teşdir döne sen şey baça akar jo puru domat hani karat meşine hani karat mezana bali akajono ana kımere mi soğuktu ben billah ile zaten تایجان را اکه محمود شیپالان 3 سال رو بلد میمونه اکا جون اکه فخردی شیپالان 2 سال دیگر میمونه اکا جون اکه امیجون ظهورو شیپالان 600 دوی کدی کنراف 400 دیگر میمونه اکا جون اکه شدمونو شیپالان میمونه 2600 دوش اکا جون ما میمونه 3000 او اکا جون اکه پرویز میمونه 2700 دیگر اکا جون میره شیپالانگو رقم 3 شیپالانگو شروع رقم 3 21 رقم اینجا شروع میشه رقم 4 21 رقم 5 شیپالانگو 22 رقم 6 شیپالانگو 20 رقم 7 شیپالانگو 20 رقم 1 شروع او خوکی کنه دا رقم 2 رقم 2 بشه شیپالانگو رقم 2 32 میون اکبیسیدی شکل شکاست او شامگه میمه رقم 3 بو ها جمعه اکای دیار ای اکای به حد دست لازمی اومده گه شیپالانگو ای اکای به حد دست لازمی بعد اومده گه ای نار کومبینمه اوف بگه من شروع نه شما شه بچه او هر کی مورو یو سر از omuz başına bu men şöyle ne şipalango ona o varsa bro ben sana ke pakredeceğim ben sana bu akago bu hoz ben sana همین رقم میشه کلمه زدن یک کبلا زد فقط کاکاجون در رویا دو شرویا خطاب بود اکرم جون چی خطا بشه بچه ها رقم میدوزه رقم سنوری سری 10,000 خوندی اکرم جون چی خطا بشه بچه ها اکرم محمود شه بچه ها اون صد دیگر اکرم فخردی صد دیگر میمونه بگه 10,000 خوندی اون شوا رقم 4 میمونه 300 اکرم رقم 7 میمونه 300 رو دیگر اکرم اکای شد مونو شیپالا میمونه باز از 3400 دیگه در کجون در رقم دوری اکای پرویز 2000 شیپالا 600 دیگه میمونه کجون بره شیرنا رقم 3 رقم 3 شیپالانگو 20 رقم 4 شیپالانگو او 23 رقم 5 شیپالانگو 22 23 رقم 5 شیپالانگو 11 او رقم 6
خنک دا رقم 7 21 رقم 1 10 رقم 2 رقم 2 شیر پلنگو خاکی خنک اکا بول رقم 4 اکر اوشمی که محمود با 23 میلیون بیان همه کنشکر و شروع نه او میگه اوش نشوا هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود و تا دوستان رو گم نکن ای نه کن بینم ای شما شروع نه همه سال شکم میجون جون گلاون همه سال شکر پناه گلاونی همه سال اکر سال نارد بینم اکر نارد بینم میره شروع نه اوش شام میگه میری همه اکر میجونم با فکر سال 2000 خورده که یک بونا داد کارتاش میره شیر پلنگو او میگه شروع نه اوش شوا این نار تون بینم شیر پلنگ ای بلد این دست می چسبیده چیز نار تون بینم خیش اومده همه کسا ای بلد میره شروع نه رقمی 14 رقم پنبه رقم محمود اوش شما میگیم رقم محمود شیرباچه رو میگیم اوش این اوشی تنه شما شیرباچه میره شروع نه رقم محمود 102 کرتا زد میمونه 500 روبل دیگه بچه رقم فخردین اوش دیم یک بونه زد کنه که رقم امیجون 200 دیگه میمونه رقم یک بونه زد رقم شدمرو شیربانه میمونه 3200 دیگه رقم جون ما انا رقم پرویز میمونه رقم 2500 دیگه شیرباچه بعد همین خون دفتر نکنه رقم 5 20 رقم 6 شیر پلنگو رقم 6 12 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 شیر پلنگو 21 رقم 3 رقم 3 شیر پلنگو او 20 رقم 4 رقم 4 شیر پلنگو 20 حالا که کدوم بازیمون نو معلوم افکن 21 زد اکدون بول رقم دیگر بفکرم 20 12 توری اکر او شما میگه شیر پلنگ با 21 زد میاد تو گوشه رقم 3 شیر پلنگو او شوا کای شدی ما دا میگیم بو همین زد او اکر میگه اکر توخه خوده توخه شیر پلنگو توخه خوده توخه اوشتون شما شیر پلنگو سه پاسپورت اکر فخردین 1000 گروی کناش 10 تا دیگه میره رقم دو اومد نکنوخی میگن کو همون که دور اومده اکر چیز کامل بترسه بچا میره شروع نار هوپا میره شروع نار پول پارتوف بود خپل آزور رقم 12 رقم 3 میریم اول پول رقم پول دومونه گشه بچا میره شروع نار میره شیر پلنگو میره شیر پلنگو کی زدم یا نه رقم دون یا دفتر تو نام بکن شیر پلنگو برای تو دامو ای بلا جدا تمام ای جان دو میره شیر نه اکه محمود شیر پلنگو اکه محمود شیر پلنگ رقم یک چور اختار کجون ما میمونه کجون ما 300 روبل دیگه شه بچا اکه فخردین شه بچا رقم 3 اختار 1900 شه بچا میمونه اکه امین رقم 7 شه بچا اخذ میمونه کجون ما 100 دیگه اکه شدیماد شیرپلنگ رقم 5 10 اختار کجون کارکاز بود 3200 شونه 3600 دیگه کجون اکه پرویز رقم 6 اختار کجون میمونه تا کجون 2400 دیگه
یک دو سه چهار پنج شش هفت برش روی نار کس بزن او شوا رقمی سه بین او مگه شیر پلنگو همه هفته هیچ کس علیش نمیکنه همین هفته هیچ کس رقم سه ده رقم بکن رقم جون رقم چهار 11 رقم 5 11 رقم 6 رقم پرویز مون 22 بعد نیست رقم 7 22 ایشان بعد نیست رقم 1 20 رقم 2 شیر پلنگو 20 اکاجونو برا دروغ مرحمت مید برا میدونم اکاجونو ای پات جاش کنو کجا میگی شاید کارش 22 بود فکر همین بود کارش رقم 22 بود شیر پلنگو برا دروغ مرحمت برا میدونم شیر نار شیر پلنگو براش رقمی انا شش رقمی 7 شش نشون دو رقمی 7 بین شیر نار اکای شودیمات هر رقم میگم اکای شودیمات 2 5 اکای فخردین رقمی 3 اکای محمود شیر پلنگ همینجا دایی اکای محمود رقمات دوباره بدونه شه باشه 300 دوری اکای محمود نه شیر پلنگو اکای محمود شیر پلنگ رقمات دوباره بدونه هاردش تمام اکای محمود هر گفتار اکای جون 300 دیگه اکای جون رقم یک شو رقم بچا من شروع نه او شما کس میزنه 1800 رو او شما کس میزنه او شیر پلنگو شیر نه همه کسا خوش اومده این نار کمبینو شروع نه زنده باشه دل در بالای افتوان بکنه تک شیر پلنگو دل در او تا کردیم کفان شیر پلنگو این خیلی سار کردیم اوپا دل در او تا کردیم کفان شیر پلنگو سار کردیم یعنی شروع نه زنده و شیر پلنگو هر کنار رویا چر از عمرش برخوردار بود تو توانی دوستها رو گم کن من شروع نه رقم 7 شیر پلنگو کس بزنه 1800 رو اوش شوا ای نر کمبینون ای جان بیا که ما آباد شویم در وسط زیار جان آباد شویم اکاجونو بحر همی بوزیان شرک میکنم اکاجونو ما گل دابولو تریزا کسی کرد برای چه سرولم کارتان میکنه 1800 رو اصلا گوش بزن اما از کیت کش اکا همین جون شیر پلنگ وارای از کیت کشیدن نمیشه اکا همین جون شیر پلنگ وارای از کیت کشیدن نمیشه بین شیر پلنگو اکای محمود پوچه رو بکدن اکای محمود شیر پلنگ میمونه 700 روبل دیگر اکا جون اکای فخردین شیر پلنگ میمونه 600 روبل دیگر اکا جون اکای شودمات اکای رقم 25 اکای شودمات میمونه اکا جون 3000 او اکا جونی ما بین دارشی اکای محمود 700 میمونه اکای فخردین 600 میمونه اکای شودمات میمونه اکا جون 3000 دیگر اکا جونو بینویم دارش باشی 5 7 کس میزنه او شوا اکا جون 1800 رو بریم رقم 7 شیر پلنگو رقم 7 21 بعد نیست رقم 1 11 رقم 2 20 رقم 3 خاکی خنو 10 رقم 4 21 رقم 5 10 انا که حالی بیست ایش 6 برو مدار ده من شکل 6 سرکتون بارم شکل کی زنگ 3 تا خالی برو دیگه ولی 21 اکاجونو پلبه برا شد 21 سه رقم 21 کرده میره 600 برا اکاجونو 20 اکوی برا درو مرحمت 600 برا
شیرپلنگو 60 ورق که بدونه 600 ورق شیرپلنگو الکی برادرو که بوده دوباره 600 شیرپلنگو ورق در رقمی 7 رقمی 6 رقمی 4 اینا اتوکیت کاش 3 ورق اکه فخریدین رقمی 3 را میگه بودرو خیلی اکه فخریدین درو واردن اکه شدیمات میگه 2 5 بودرو این اکه درو وارده بود 2 5 تا رقم یک مون اکه محمود ندرو وارده بوشا رقم یک اکه محمود درو 3600 رو بیگ میشه چون میشه اوه 3600 میلیون زمرو یک میگه کو اکه میلیون سوال بیش نگیره داخل میتون اکه محمود جون رقم یک داوره نمیدونه شه فلان 600 رو دا اکه محمود جون یک سه او اکه محمود دیگه میدونو اکه محمود میدونه داوره او شه 200 رو دیگه همون شه پلنگو رقم یک سوال بیش دیگه شه بچو من دارم که ورش کس بده او 3600 رو شه پلنگو من شریدا هزار هر 3600 رو شه بچو اوش تون شاوا شریدا او میگه شه پلنگو من دارم که ورش بوزیرم میدونی به یکم پاوزا به یکم چی شه پلنگو من شریدا او شاوا رقمی 7 6 4 کارا بود او دو رقمی چند تا بدیم رقمی بوده رقمی یک چند خشن شونده داره شه پلنگو میتونم بخشمان بینیم که رقمی چند شونده بود رقمی 7 خشن شونده رقم یک میشه نه کس بدن 3600 رو بود اوش شواشه شه بچه بریم بریم که محمد رقمی یک درو ایستا افتو میشه پلنگو و چو اکه شدیم و جون شو اکه جون اکه محمود جون شه پلنگ میمونه 100 روبل دیگر اکه جون ما او میگه خودتو نگیره اکه شدیم و دو رقم دو اکه جون میمونه اکه جون 1200 میکنه 2800 دیگر اکه جون ما او اکه جون چو خود میگه شه پلنگ اکه فخری رقم 3 رو اکه جون میمونه او شه بچا بریم یا بار دیگه اکه محمود شه پلنگ رقم یک درو اکه 100 میمونه اکه شدیم و رقم 2 5 درو 2800 میمونه اکه فخری رقم 3 درو شه پلنگ میمونه او 1 2 3 4 عالی 3600 دیگه رقم یک شون ها کجونو خون نکنی خون روزی بوزیان و پیش کجونو رقم یک 10 شه پلنگ رقم 2 رقم 2 شروینا 12 رقم 3 22 بعد نه رقم 4 10 رقم 5 10 رقم 6 یه بچه ها این دو تو زمین رو رقم 6 22 رقم 7 خاکی خنک 10 اکجانوی برادرو یا میگیریم اکه 1800 برا 1800 برا شرکو شیر پلنگو نار تون بینم اکه شدیم و جون رقمات خالیه 10800 روبلا برا 2700 رو ده همه میدونی گفتی میکنم میاد شیر پلنگو ورا کده شیر پلنگو رقمی 3 و رقمی 6 اکه شدیمات میگم من لبوی بریم در لبوی جو قتل لبویش میجنگم بله اکه جونی ما اکه شدیمات جون اکه شدیمو شیر پلنگ رقمی درو وارده نرد بینم اکه پرویز رقمی 3 تقسیم اکه پرویز جون 3 تقسیم چه کنی من فهمیدم
دو رقم اکجون نسه تقسیم ناره من شیر پلنگو شیروی نار اکجونوی ما شیر پلنگو او اکجونو ورادروهو هیچ کنه یا اکا میداره تموم هیچ کنه میداره دو بابارا 3600 دو بارا بله 3600 تقسیم 2 1800 هیچ کنه میداره اکجونو 4 اکای محمود نگه 4 اکای محمود 3600 اکت بکنید اکای 4 اکتا شد بچه 4 5 7 خولیای اکاجونو احسان سلام علیکم اکا احسان برای اکاجونو برای 1800 روبلا 7 5 خولیا شیر پلنگو رقمی 7 5 خولیا شیروی دا رقمی 7 5 خولیا رقم یک رفت بودم رقم سکشن نشون میده که چی سه شجاع سول میریم اکاجونو شجاع هستن اکا احسان جان شما جای بازی پرسنل اکا دو چربنه تو شیر بچا برای 1800 تمام اکاجون شیر پلنگو شیروی دا بهروز بهروز اکای محمود میگه رقم 1 اکای محمود رقم را پاس کرد تو رقم 1 تمام اکای محمود جون تو رقم 1 تمام فهمید اکای جون میل داشتی امین جون ظهور رقم 7 ای درد بینیم اکای امین جون ظهور رقم 7 یا بودیم که میشه بچه میریم ورکر 3 و 6 اکای شدیمو درو رقم 2 اکای محمود درو رقم 1 اکای امین جون ظهور درو رقم 7 اکاجونو 4 5 خولیای هو 1 2 3 4 5 6 7 اکاجونو 3 و 6 تقسیم میریم اکاجونو رقم 4 5 دوباره 3800 روبل خولیای شیر پلنگو رکت هم میکنین شیروی نه کسی میتونه او شوازی سوکتوت رو میکنین چند کس درما 3 کس 7200 نشه بفکریم اکاجونوی ما میرین شیروی نه او میگیم شیر پلنگو او میگیم ای اوشتون شوا ای نرتون میگیم شیر پلنگو نرتون میگیم اکاجونوی ما هر کی ما رو اصل جدا میکنه گفته پرید میرین شیروی نه اکاجونوی ما شیر پلنگو 7 ای 4 5 خولی های 1800 روبلی برای او میکفه 5 گیر اوهو اکای محمود تا 5 گیر اکای محمود جون یک 5 بگو خلاص اکای محمود جون یک 5 4 پاس اوکی اکای 4 پاس اکای محمود جون میرین شیر پلنگو 4 پاس یک 5 میگم میشه اکای جون شروع اکای جون تایور اکای کجا باشه بفهمیم اکای محمود جون 4 پاس یک 5 بگو خلاص همین خیلی اکای جونی ما 4 پاس اوکی اکای محمود جون شیر پلنگ بله اکای محمود جون شیر نار تو گفته او دو یک گفته بوده گفته 5 هم بگی تمام اگه میره شیر پلنگو اکا گفته که 5 بگی شیر نار میره یا بوده تصمیم شروع ولی اگه اون دور نرفته میره شیر پلنگو 2 گرفتن محمود اکای محمود 5 گرفت 7 گرفت گم 1 2 3 4 5 6 حالا که شیر پلنگو رقم 3 شده که رقم 4 میرم 4 خوره 5 میرم 5 6 هست بازی 6 هست 7 هست 1 هست 2 هست 3 هست 4 نیست توی 1 2 3 اکای پاریجون بگو زیاد نمرا 1 2 3 4 5 6 میشه پلنگو شروع نار 1 رقم 2 3 4 5 6 پراوینا میریم اکای محمود اکای شدیما شیر پلنگ 2800 دوری وارش 1800 شده میمونه اکاجون ما 1000 او
همین خیلی 3600 تقسیم 2 1800 بله میمونه اکاجون 1000 او اکاجون ما اکای امین جون رقمی 7 شیپالان 1700 رکت اکاجون اکای محمود 3600 رکت اکاجون ما میریم او شیپالانگو کیم چند کس اومد 4 کس ای نار کمبینمی اکای محمود 2000 روی کدای 21 2000 روی کدای نشه 200 روبل گشت میمونه در اینجا دورا 100 دیگه همین خیلی بله اکای محمود جون پول اومد بله اکای جون پول ترام اومد اکای جون پول ترام اومد بچه اکای 300 اکای محمود میمونه اکای امین جون شیپالان میریم یا بار دیگه اکای جون اکاش شدیم اکای رقم میده 1000 میمونه اکای محمود 300 میمونه 3 کس هم پلوس کردیم اکای امین جون پول دوم 1800 اکای جون در 1800 دلار اون روی کرد اکای جون اکای امین جون پول دوم داد 1800 اومد شه بچه بهش 100 دیگه دست ما دوری تمام همه تلورا کافون میکنه شیپالانگو کافون میکنه میکافونم اکای امین جون پول دوم اکای جون او دست ما 100 دوری یادم اکای محمود پول دوم اکای جون اکای محمود پول یا آدم روی کرد کل بیستین 2000 اکای محمود تو یه رقم گرفتی اکای محمود به ما اکای زم زدم که اینجا پلیپوتر میشه اکای جون بس که اینجا اکای محمود پول یا آدم روی کرد اکای محمود هم اینترنت چکشتگی یاد جایی تمام فهمیدیم تا اکای جون اکای محمود جون خیلی یه رقم گرفت اگه شه باشه اکای 5 خوله اکیون یکی خولی اکای جون هوی نمیگم که تمام از سر میکشه اکای جون 2000 روی کردی 300 دیگه دست ما داشته باشه دار 2000 روی کردی 1800 اکای جون در دست ما 100 روبل دیگه داشته باشه 300 روبل اکای جون ای دفعه 100 روبل میمونه دفعه میمونه روی کردی ای دفعه در رقم درو برام 100 دیگه میمونه اکای جون 2000 اکای جون 300 روبل میمونه باشه دار اکای جونو شیپالانگو ای همتون بخشش کارتر ایسر میکشیم همه روزی باکدو اکای جونو یک بپرسم اگر روزی باشین کارت ایسر میکشیم اگر روزی نباشین رقم 5 هوی نمیکنیم همین خمیر شیپالانگو 5 اتمینیت کدام 5 اتمینیت شگر من برگه اسم میکنم 1 2 3 4 5 odam باید دوره 5 اگر اتمینیت کنیم 1 2 3 4 5 odam بدوره ایسر بکشیم اکای جونو 5 من میگیرم اکای جون میگه 5 من میگیرم تمام اکای جون رکت کن 5 که بگیر بر رکت اکای جون اکای جون بجیم التماس نمی اول پاس نمیگیم کنیم خالی میشه اکای جون ما اکای امین جون رکت میکنی بو اکای امین جون شه بچا کل جواب تا اکای جون ما این می اکای واره 1800 روبل که خیلی یک ساعت گذروندم اکای امین جون شیپالان جواب تی اکای شدیمی شیپالان 1000 میمونه اکای محمود رقم یک گرفتی شیپالان 300 دیگه میمونه دودم اکای امین جون رقم 7 گرفتی 3 odam 3 odam دو اومدن 3 odam تموم زریعت من دو فوزمون اکای پاریجون زریعت مو شیپالان زریعت اخیجات نه اکای پاریز وقتی چی نیومد من فهمیدم اکای امین جون شیپالان او اکای پاریز که تقسیمی او اکای امین جون رقم 5 گرفت
اکه همینجا رقم 5 گرفتای پولش اومد اکه میمونه 100 روبل دیگه در دست ما 200 دیگه شونه تویش اکه پولش اومد 200 دیگه میمونه او شو بریم اکه جونو یا بار دیگه میگم تون پایوشین اکه همینجا رقمی 75 اکه اکه جون او 200 در دست ما دوری اکه محمود رقم یک اکه 300 دوری اکه شویدمرو رقم 10 اکه اکه در دست ما 1000 دیگه دوری 1 2 3 4 دان رو دیگه قطعی 6 کس میشه پرامینا ویگلیش 4 دان رو دیگه 4 دان رو دیگه 1080 6 بدم 9000 او ویگلیش شه بچو ویگلیش چند ویگلیش 9000 اکه جونو باید بولگه سو میکنم 6 کس رو اومد 5 کس 5 ضربی 1080 9000 تایاری اکه جونو کافون کنه به کافون شیر پلنگو کافون کنه یا بولگه اکه شدیمو اکه دوم یا گوداما اکه محمود اکه 2 آدم شد اکه امین اکه 4 آدم شد اکه 2 آدم بشه 6 کس 5 کس حساب میکنیم کافون اکه فخردی میگه کافون اکه امین جون همینجا دایی اکه امین جون یا کافون کنه شیر پلنگو بو کافونو اکه جونو ما شیر پلنگو امین کافون اوکی کافون اکه محمود همینجا دایی شیر بچه یا کافون اکه محمود جون میرم رقمی 5 اکه محمود همینجا دایی رقم 5 روی میکنم اکه امین جون همینجا دایی اکه محمود همینجا دایی رقم 5 شیر پلنگو اکه امین جون رقم 5 شیر پلنگو یا ما اکه امین جون بگیم اکه محمود پاس شرایط تو رقم 1 گرفتگی بود ما زنگ زدم با تلفن با خود جواب دادم رقم 5 21 اکه امین جون پاد نیست رقم 6 شیر پلنگو رقم 6 10 رقم 7 شیر پلنگو 21 رقم 1 شیر پلنگو اکه محمود 10 رقم 2 شیر پلنگو 21 رقم 3 شیر پلنگو 20 اکه جونو کارتمون باوره شد 21 اینم میگیریم 3000 واره مرحمت آدمای واره درست 3000 واره شیر پلنگو 3000 واره شیر نه 3000 واره 3 کارته که 6 کارته که دوازی ندارم اکه جون موندگی گرفتید 3 کارته که ندارم اکه فخری میگه 3 واره تمام شیر پلنگو وارش رقمی 5 رقمی 7 رقمی 2 اکه فخردین میگه کی همه اکه هنوز اولی که بومید چی اکه فخردین میگه رقمی 3 اکه جونو رقمی 3 دوباره در اومد شیر پلنگو رقمی 3 دوباره در اومد 3000 اکه جونو رقمی 3 در اومد حوزلش پاس اکه محمود میگه حوزلش پاس رقمی 6 دوباره ندروی ما میکشیم در می ادامو رقم 6 پاس باشه در مورد ادامه میکشیم اکه فخردین جون 3000 رکت میکشه بچه در دست چند سوم داری اوی که کلاس 3000 رکت میکشه پاس باشه پاس اکه فخردین 3000 رکت که یک نطوری ضریب بوزی رفته گیای 3000 رکت که بچه پولش اومده گیای پول دومده گیای میریم کسی میزن او شاشا برین شیر پلنگو او ای نار کومبینمه الکی بوزی چخاله میشته باشه تونش به یک خشو یکی او شیر پلنگو او شواکه پول دومد پول فخردین جون اومد بگومه باشه همیزه هم مولی که بوی نتی شیر بچه شیر پلنگ یک خشو فکر بیشتری نه
برین شروع نار اکا ریز کلیسا خرک شده ببین چی گم بشه شروع نار برین شروع پلنگو توی اکا نصیب چیز بوشا سلامتی بوشا تمام شیر پلنگ تی چیز بگوی گب پیچه شروع نار تو بوزو میکنی کلاسان شیر پلنگ چیزی که شما بگین شروع نار همه کارت کشیدن بلیت کردن تقسیم کردن ایسوتوب کردن شیر پلنگو برین شروع نار سه تقسیمش میکنن خجونو برین رقم 5 کشان نشون بگن شیر پلنگو 5 وارش چند وارش بود 5 7 2 5 کشان نشون دو رقم 7 بریم سن درو اگر 7 2 3 5 توری 2 3 5 7 برین شروع نار او اکای بخش کشان شیر پلنگ 1 2 3 4 5 6 7 8 9 شروع نار ویکس بشوا اکای عزیز اکای عزیز برین شروع نار اکایونو تیارین اکای فخرین سی از اون کدی اومش شیر پلنگ ویکس جودو چند بود اکای 5 ضربی 9 5 ضربی 1800 بود 9000 بود ایدو 3000 دیگه دبایش میکنیم 10500 اکایون ویکس بشوا 50 فوریش سول میگه شیر پلنگو اکو وایش برین شروع نار همه تیارای همه تیار باشه رقم 7 هم شو اکاجونا کافون شیر پلنگا کافون میکنی اکای بخجون هوزی شیر پلنگ میسه رقم میول اکای اکاجونو کافون که شیر بچه ما میکافون شو اکاجونو ما کافون امین کافون رقم 7 شیر پلنگو رقم 7 11 رقم 2 شیر پلنگو 20 رقم 3 شیر پلنگو 10 رقم 5 12 اکاجونو بور رقم 2 اکا با 20 داره اکا اوشا میگیم توری 11 10 12 اکا اوش چاوای رقم 3 میریم 10500 شیر پلنگ موندگی کارتایی که بود شیر پلنگو اینها اوش شوا شیر نه اوش شوا اکا فخردین جون بخدو جال کشید نخوری جال کشید رومادی جال کشید بودی خطای 5 6 شدم میدونم بود کارتا کلوب توم بود کول رسیده نکنه درمادا برین شروع نار او میگین شیر پلنگ اوش چوا او میگین کیفو خبیدم اخو پریدی 10500 اوش چوا شیر بچا اکای فخری خیاگون نکا بگی تمام اکای فخری جون برای همین کمبودی درمادگی یکون پلاکت برافته بچا تمام اکای فخری این می رقم 3 داد دیگه پلاکت برافته چه بچا اکای شدیم اجون شیر پلنگ در واتساپ نیست پول حرکت کم 10500 کد دادم پول دوری خاطر 10000 تا روی کنه راست ما 1000 دو بوز کردن میشه بچا تمام یک سوشا بود میگه که فخردین دا اکای فخردین جو اینا میگه یک سوشا دا اکای فخردین تش تمام اکای فخردین جو یک سوشا بود رقم 3 میلیون بار اکای فخردین به هریس کی بزر کرد داد 3000 خودش خوب قدرمات برین دارش اکای فخردین جو یک سوشا دو تا کجون برین دارش بودین اکاجون بom ماخینه شد اکای همینجون ظهور کو اکاجون ماخینه شد گوش بچا اکای همینجون ظهور گاب نیست احمد رادنو اول بیس اکاجونو شیر پلنگو اکاجونو التیموس یک میسیم اکای همینجون ظهور میگه که ماخینه شد
акаҷони ма кам будӣ ма чӣ шид ма кафон гуфтум шумо гуфтем бу кафон шерпалан гуноҳи ма карташӯӣ карта тақсимкунияй ма чӣ ма хината кардам ку акаҷон гавзам ака аминҷон ай чиш нидаволни ака аминҷон ами чӣ бузити нидаволни шерпалан кани гавз акаҷон не акай парвиҷон беу ака минаниша гавза ма таги камера да кокресам акаҷону даст ма таги камера ма ягон бур даст маку ами айсоб берун наметам ҳини карта шуруди ака футони дагин карта тақсим мекунда гири 4 та камера акаҷон бояд ай ки хай мекардӣ картара соз бин бояд ай ки хай мекардӣ рақами 7 акаҷон рақами 5 якум вара кард ами хебу шербача ай рақами 7 мерафтум бояд шерина чиш хато шуд акаҷони ма соз дидум акаҷон кафон кардӣ шербачаҳо чуа нагуфтем ки додарҷон бе хай примерта ҳамҷа хато кардӣ ҳаматон акаҷоно боло мекунам ҳаматон гуфтагем ки на картаро нотуғри кашидӣ мегӯям ба тамом ва ҷа гуфта карта нотуғри кафон акай фаъил ами ака хишам гуфтага ки ака аминҷон кафон ина ака аминҷон гуфтага кафон акаҷоно шерпаланго мерем акаҷоно акай аминҷон шерпалан чуа акаҷон ҳама вақт кафондани мада вақти ма тақсим кардам нагуфтӣ ки хатош кардӣ биёзяки ма чанд 18 тон кардам акаҷоно гуфтум кафонум акай аминҷон бесто меги ма ай рақами чанд тақсим кардам акай аминҷон ин акаҷон дуюм бора ҳамин так меҳоли бе акай аминҷон шерпалан ва ина акаҷоно илтимос бинед тофтеста тақсим ай рақами 7 ай рақами 5 якум вараша нишон дага буд ай рақами 6 бояд мешуд 6 холӣ буд ай рақами 7 рафтум хатоги шербача дар чи ай акаҷоно эфира қафо кунед бинед ки якум варая чӣ карда буд шерпаланго илтимос гапҳои халиси наша дар акон садқа баъд якум варая нишон дада буд рақами 5 21 кард баъд 21 рақами 7 кард баъд 21 рақами 2 кард ҳамин хел буд 5 ки варая нишон дод ай рақами 6 меди 6 холӣ боша ай рақами 7 меди акаҷоно ин ягон хатогӣ шудагӣ неста шербача берем шерои на акай маҳмуд шерпалан мемонад 100 оот акай фахриддин 1000 дод мемонад 900 дигар акаҷон охири бозиро тахсил метун акаҷон акай амин шерпалан мемонад 100 рубли дигар акай шодмурод ака дар ватсап бинавис акаҷон 9500 та ракета мекунам мемонад 1000 даҷо ва ин 1000 бозӣ мекунам 9500 та бози ракета мекунам мемонад 800 рубли дигар акай парвиз 10400 дошт акаҷон мемонад 2000 бале 10400 дошт акаҷон мемонад 2300 дигар акай аминҷон шерпалан ку ака гавза дар ҳамин гап ма ҷавоб шав бугӯ шери на хатогии ма дар чӣ буд меги ки бозияти карта хато кашидӣ якум 5 вара кард акаҷоно илтимос гӯш шунед шерпалан гуфт видеоя қафо кунед акаҷоно ма хато гуфта бошум пулам мебурам дар ака аминҷон акси хидматдаги номард мардак бурда ами пули ака аминҷон мебурам метун барои ки ака аминҷон претензия карда дасте рақами 5 вара кард акаҷоно 7 вара кард 2 вара кард 6 мо холӣ шуд 6 надуровардам 5 ки вара кард 6 холӣ шуд ай 7 мекашид ягон ҷои хатогиш нест акаҷоно беред дарси борчи ака дар ватсап бинавис 9500 та ракета кунам акаҷон мерем рақами 2 зад рақами 3 мерем рақами 3 22 ҳама 100% ай рақами 4 21 онаш хобро одаме ки дар 3000 дуромад ба худо ягон гап нагу бой дод дар 3000 рақами 5 шерпаланго 10 рақами 6 шерпаланго 20 рақами 7 шерпаланго 11 рақами 1 шерпаланго 20 рақами 2 20 акаҷоно бу рақами вафтими 22 акай се шудагай рақами 3 вафтим ба 21 21 туғри
To'g'ri. Akar o shamaga mera shu nazoyim deyishar. Akar ma pulam akar to raketa nakinib bozda davom etmoqchi palango. Yani tak meisteyim. برای که هم آقا ولیم از پول میپرته من آقا ولیم میخوام پولتون رو پارتون میادیم اکا همینجون شیر پلان نارد بینون جواب ندادی که اکا جون دیگه سوال ما شیر پلان اکا جون محمد اوخی چی فریب میکنم اگه اون تا دما فایده نیست همین اکا نمی زد گو دما 100 روبل داد نه تو بده 100 روبل بدی نه یا فخریدینش بده 100 روبل بدی نه یا ایش بده 100 روبل بدی نه من حق ماکسر کارتا میگم پول یگون تا دما در کونست پولی که من میگم ما دباست بگیم بریم اکا شدی ما شه بچا 9500 شه بچا نمیره اوز اگر پاتا اتمی تو نکنم 57 اپیرات پرسنل پردالجات اکا عزیز بو اکا جون بان زندان اکا پدانال tabii چی میگه پات وردید کدان اکا اوز ما پات وردید چی میگه اکا جون پول رو میکنه بریم خوشا اوخون دوباره کات 5 میلیون موندگی اوخی اکا اوخیرون دوباره کات اوخی اول کی واره کرد اوخی اول برای میفهم اکا میلیون یکم بول بوده کسی میشه بچا یکم برای 5 کار اوخیرون خرگه دنگل نمیکنه اکا یا اول برای کنگه میبینه اکا میلیون شه پلان اول از میباره که همون رو میبینه اکا میلیون جون شه پلان در اکا ساکا اکا جون روز اکا شدیم مود اکا جون پول ترک میکنه زیاد کمپانی ما زنگ میزنه اکا جون ما زیبا ترگم کمپانی پتی کارتا ما ناو گرفتگم اوز رقم 3000 اکا جون رقم ساکه فخردین اکای عزیز اوز رقم 3000 شه پلنگو رقم 4 میریم بخدو خاله میکنه ادام زیر کنه پروستا همین قچه اوخما دایی بوزی ماخیو میکنه نیچستگی شده نمیتونه بخدو خودی که دتا کم چی نیچستی بوزی میکنی بخدو ما نمیفهمم میره شه پلنگو اکای محمود شه پلن 100 روبل روی کده کجا ما 100 روبل اکا جون آماده میمونه او درخان تا دوزمه دور اکا جون اکای فخردین شه پلن رقم زد میمونه 1400 دیگه شرینا اکای امین شه پلن او شیلی اکای شد مرو شه پلن غیر اون نهنیم 1000 اکا جون ما میمونه 600 روبل دیگه اکای پرویز میمونه 2200 دیگه اکا جون ما بریم داش بولش بخدو زیف شده رقم 4 اما مثلا رقم 4 12 شه پلنگو رقم 5 20 49 رقم 6 20 رقم 7 10 رقم 1 شه پلنگو 11 رقم 2 شه پلنگو 20 رقم 3 شه پلنگو 21 اکا جونو بول رقمی 12 20 bu raqam istəsə var. Məsələn, o şərtə fərqlənir şey falan o şikava. Şey falan o şikava. Bu mənim raqam 2. Akaya milyon şey falan pastori. Akaya milyon şey falan pastora kajon. Valla akaya fərqlənir o şikava. Ben şöyle ne o şava. Bakın kaç meden o şava belagon. Bakın belagon şey. وارد نمیخونم میخوام خیلی بگو. اگر جا bakın خیلی نصیب تعدیل شه بچه. اکا اینجا نه جواب نمیتونه شه بچه پاس کرده گیای جواب نمیتونم. یا خفه شده گیای نمیدونم
رقم خجوی خفگی نخمه کارتکش حکومت چیزی پاید اتاقی من نداره چی میوید چی نمیوید که فرانگو شما هم بفهمید شروع نه ولی اکای محمود جون هفتاد اکا جون اکای فخردین شیرپناه 1800 میمونه 1800 میگم 1900 میمونه اکا جون اکای امین نمیدونه اکای شادبرو شیرپناه 400 دیگر میمونه اکای پرویز میمونه 2100 دیگر شی بچه ولی درس برشی اکای امین جون اکای محمود همجین اکای امین جون هفتاد اکا جون اکای رقمگیر اگه خطاست شی بلنگو اکای رقمگیر اکاجونو رقمی اکای محمود شیرپلنگ دمیجای اکاجون اکای امیجون نسای اکاجون هم تایم خمیسی ما اکا فارغ کن برای اون تطویری کن سلام ها مدرن نصار بده اکای عزیز شرشان بیو نه شروع نه اکاجونو خود اکای شدیم موجون روز اکا میویا وایش میکنین شیرپلنگ جون زنگ میزنیم حالش میکنین اکاجونو رقمی اکای محمود جواب نداده سر مفکر دیگه بازی نمیکنه چی یا من خیلی پرسیدم حوز ما اکا بگم کی انا پاس میکنی حوز ما اکا میگه کی با پای بازی تو شما رو پاس کردی اکای محمود جون شیرپلنگ شیف همجه دایی با بریم اکای امین رقمی 7 زدش 7 ماه خولی های اکای محمود 200 رو بروی کدای او میشیم اکای امین 7 پاس کرده گیای اکاجونو رقم 7 ماه خولی های کی میگیره شیرپلنگ رقم 7 ماه خولی های ای اکای توی دور دولت به سرت 130 سال پاریز ادنای کارتر شوری دیگ بود در اکای پاریز کارتر شوری دیگ بود خیلی هفت همه اکای فخردین میمونه 1800 دیگهش چخیلی اکای فرویجون فهمید کارتر چخیلی شوریدم یک بار شوریدمش سنتا 9500 دیگر پروی کردم نه برای شد برای اکا دو کارتر کیو سایکون اون نادنه که بود دو او پول افسمه دنیا کجا کارگاه میبینیم شو او این همجا بود نه بودم تو خم خلوی کرده نه 1400 تو خیلی بودم میگم اکای فخردین گیرتیم تا کجون 1800 میونه بکشیم اکای پرویز نش فهمیدی چه کی ده پرسوندم دکای اون شدی مود به شروع نه رقم 4 میکشون شاکی چیزی بود نمونده رقم 4 دا اکای عزیز نگو وقتی 5 نشون میتونه یکم وارای 5 7 نشون دادم بگیم 5 که یکم نشون داد ای 7 بنه بخیر 6 خولی بوشا نه وارای میخواهی 3000 درمادان نه بگیرش 10000 بفهمی نکنیم انا او آدم من میگه که نیچسنگی بودیشید اکا هم میجون ظهور فهم میگه که تو اخیران دقیقشن نشون بود تا ایده میکشیدی برای دا اخیر میگم اکا جون وارا یکم کی نشون داد رقم 5 نشون داده باشه 6 خولی بود 7 ای 7 تو نیم. رفت دیگه رقم 5 شیرپلنگو رقم 5 20 جگه میدونم همین خانه که اوخم گفتم رقم 6 پاروسکی مجدا که روسلام کنش برات پاروس په انګلیسي به لازم سره رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 او رقم 2 22 او رقم 3 دا اکاجونو برادرو مرحمت وارا میدونه یکون نشان یک تون شبورو یکون شبور هیچ شبور خواهد نفهمیده شه بچه میرن شروع نه نه دیگه پرویز است شیرپلنگو واراش در وارا میدونه 300 روبلی اکای پرویزون گپ کنش فهمیده شه بچه محکم اکا کنه در سر گردن کن روسی خفا نه دستگیری پرون نه شیرپلنگو اکاجونو واراش شیرپلنگو اکاجونو واراش شیرپلنگو رقمی
یک رقمی Я вас не поняла. Хотите, Ду. скажу, что делать? Я, блядь, ты чё заебал, блин? اکه شدی ما رقم 5 درو وردای بله شیر پلنگو اکه فخرین 3 و 7 افته اکه فخریدین Оператора, пожалуйста. 3 و 7 Я знаю, что вы почти использовали лимит бесплатных переводов клиентов Сбербанка. Ты Конечно, заебался стали своим. готовы переводить через Сбербанк. اکه جون رقم 6 4 و خوله رقم 6 دوباره نمیدونی رقم تا Оператора, пожалуйста. برات اکه جون رقم 6 دوباره نمیدونی شه بچا اکه پرویز Оператора, пожалуйста. اکه پرویز رقم 6 نمیدونی اکه محمود رقم 6 4 و خوله گنی ندورا شیر پلنگو Оставайтесь на линии после завершения разговора. Разговор со специалистом записан. درو انت که پارو جون Оператор ответит вам сейчас. اکه جون یا تا قسم اپارتمنت سوچو گاندارو رقمات انگلیسان دیگه. گرفتم دیگه رقم چنده گرفت؟ چورا 6 نه دیگه نه Чё, چور اونجا مختم کنم دیگه. تمام خود کشیده سم گیری چور خوریا خاطر Алло, здравствуйте, извините за беспокойство. Большой, спокойной ночи. Спокойной ночи. بله شیر پلنگو اکای شدی ماجو پول تاکر اکدا میکنه. اکای زور کنی؟ نه اینجا. اکای زور جو شیر نه اگه اون خطایی کدایی نیست اکای زور. ظهور نه همینجا ظهور. اکای همینجا ظهور شیر پلنگو. اکا جونو من شیر پلنگو رقم یک نشون داد رقم دو بریم. اکا جونو شیروی نه شیر پلنگو. انا رقم 4 مو دوباره خوله اومد. اک اومد یا؟ دو جدا. اکای شدی ماجو پول تاکر زمان شیر بچه هزار اول که اکا جون زد مصف بخشش کم ترک. شیروی نه در اکانت صدقه. بخدا اونجا کان تای نه اگه خطاگی شده باشه داشتن کان تا مقصد فکر دعوا که همینجا ظهور بشه بگو احمد و مخشیش او مگه شوره داره ما با شما شیر پلنگو میفخر شوره دار بره درس بورس رقمی ما یا بودم هم کافی کردم هم کافی اکای همینجا ظهور شیر پلنگو نیست نه خیلی چون برای بچه‌ها اینمی رقم 5 7 2 ورق شیر پلنگو یکم ورق کی نشون داده بازیمون 5 زد شکل 6 گلی باشه ای 7 میره شیر پلنگو آن خمیره شیر پلنگو یگان خطاگیش دیگه نیست خطاگی گیم میشیم وقتی شوگی دام میکنم هم اصلا شما شروع نه تا توانی دوستان رو گم کن دوستانی مهربان رو گم کن در جهان به دوست بودن مشکل آسان کن کسان رو گم کن دوستم در همون اکجون من مینویسه که چی کم بوده شیرونه مینویسه بله اکجون من هر بورسه تقسیمش کنم اکجون ما بره شیر پلنگو رقم یک نشانه رقم دو میره رقم 4 مو خوله شیر پلنگو رقم 4 وقت محمود بگی نگیر تو 4 مو خوله شیروی نه یک دو سه من شیروی نه درس باشی اکه فخردین شیر پلنگ دو رقم درو آوردین 1200 میمونه اکجون ما
اکای شدیمو رقم 5 شیرپلنگ میمونه کجون در دست من 400 دوش کجون میمونه 100 روبل دیگه کجون پول دیگه داشت کجون ما او پول دیگه چی انا اکای پرویز رقم 6 درو واری شیرپلنگ میمونه کجون ما 2100 دوش 1800 روبل دیگه چه بچا ویگ محققیم 1000 شیرپلنگو میره رقمی 2 رقمی 2 شیرپلنگو رقمی 2 شیروینا 21 رقمی 3 رقمی 3 10 همین بالا دادم میمونه در از رقمی فاخری رقمی 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شیرپلنگو 22 رقم 1 رقم 1 شیرپلنگو 12 اکادون بو رقم 7 اکر اوشنگا که فخری یکم اومد و من میذارم 22 این سه کارت که اکادون خالی بود در اینجا 3 دیلاک بود او شاشرو اینا شیرپلنگو او میگن شیرو اینا میادن درسی بولشی در کومبینه خوشم اومده شیرپلنگو خوشم اومده هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا توانی دوستان رو گم کن و نه کومبینه شیرپلنگو نه کومبینه Москва, привет, по-русски говори, пожалуйста. Москва, привет, по-русски говори, пожалуйста. Брат, Москва, это, короче, называется Тринкая. Каждый номер стоит 100 рублей, а каждый ход, да, так? Если хочешь, я тебе, ну, сейчас свободный номер нету, а потом тебе дам, как ходы. Наре хонды, пас барори пор. Пас барори пор. Акай шоди маҷон шерпалан хушон шеринар. در رقم صدقه زنده باشی شیرپلنگ 1000 من خیلی خطور موزی کردی امیدوارم که دوال شیرپلنگ اگوزیم و همین درس باشی вот Фахриддин брат ты здесь Фахриддин брат здесь ты Фахриддин Москва брат ты здесь ракам мерим بریم شیرپلنگو صد خیلی کم نیست اگر زیده باشید توبری اکا جون بریم صد همه گیریم در اکای فخردین میتونیم اکای فخردین به حد بسو بویدو شیرپلنگو توبری اکا جون ما یکم کتگم چیزا میخوام گلیش نگم نمیخوام بخدو باز میگن که صد دادگر اکای فخردین جون صد اختا اکا جون سود بکنیم اکای محمود نیست اکا جون ففتوری اکای پاریز 1200 دوش اکای فخردین 1200 دوش کارتات زد بشه 1800 این کوش میکنم 1900 میشه دو کارت دوز میبرم 1700 میشه بچا اکای شاد شد مون پاس کرد اکا جون ما اکای پاریز میمونه 1700 دیگه شه بچا پلیز پاریز کیوری محمود هستم اکای محمود جون رقم یک چور دامجا شه بچا اکای محمود جون شه پلان دامجا بشه اکا جون برکت که شینا لا با اکای فخردین جون حوزی وارد دون ببخش کنم تمام کنم این 100 روبل دیگه این یکم داد تو خوش میکنه بچا 1600 روبل سود میکنم خلاص یه 1600 سود میکنه کجا نمیشه بله شیرپلنگو شلوی نه اکای محمود جون شیرپلنگ راکت میکنه کجا ما میریم اکای فخردین جون 1200 پلیس 1600 میکنم 2800 کارت تمام برون 2600 نمیشه کجا نیما 2600 حالا که اکای پاریز 1700 میشه بچا من شروع دار اکای محمود اکای میکنه شیرپلنگو رقم 5 دوم خولیای اکای فخردین جون 2600 دو خلاص دوزیای اکای پاریز دوزیای اکای شادیمو پاسکال شیرپلنگو رقمی 5 دوم خولیای بهروز اگه آدم زیادی داشتم شروع کن اکاجونو رقم 5 دوم خولیای شیرپلنگو رقم 5 دوم شروع نه خولیای اکای بازیدرو رقم 5 دوم خولیای اکاجونو بهروز 5 دو اکای بهروز 5 دو اخیر شیر بچا 5 دو اخیر اکاجو اکای شیر بچا اکاجو رکت که هم بچا پول سواز دارن بوزا دوام بتیم اکای محمود جان اجازه میکنه اکای محمود رکت میکنه
Akay Mahmud pulش اومد اکادمی او شد. Akay Behruz در نمره 9 کشه بچه در نمره 9 شرینار بره درس بسیدن در تو بیدش که پلاجوی او بگه شروع نه همه کسا خشمان شروع نه بوزی مخنش چخیلی نه که جانو بوزینگارا که رقم خورش رقم جا میکنه کدام Akay Behruz شیرپالان رقم 5 درا دو تا کجا رکتا که شریدار شیرپالان رکتا میکنه کجا بوزی را میدونه ما نمیکنه شیر بچه Akay فخری جو خود 2600 داشته بچه بخشیمه تره وارد تایسونه کدام بوزی پرستوی شد کدام مخدوم Akay میلیون زورو دستونه کم ترک روسی گریزون بگیم چی بخطو نکنم کم 7 دلار که مخی پروس نگو نیچه تقابوزی شد بام گپ کم تا ها توغله بانامی کیم برای بانامی جاویدون میبره بانامی جاویدون Akay Behruz بانامی جان محمد جاویدون برای نمرو 60 داده کامنتر از کلیپی کرده شد Akay پولا پارتا که بوزی نمی کفنیم خود اگر بینیم بوزی سر چاپ یک سیرکه شپق میکنه اونا شما کامنتری واتساپ Akadyono با نزدیکی اینی پول دا بوزی موندن میشه بچه‌ها کس بزن همین پول میگیره حال شما خیلی من پول دروغ نیست شرینا ریال نیست تعریف میکنم یا ده که فقط اینجا Akay فخری نتیجه این پولی تو دست مدوری Akay Behruz'un şerpalan ki coşu değil Akay Behruz'da sağ dur şoma o meşin بله شروع نه رقم یک میکنم رقم 7 دوباره زدم بودیم خیلی ماشه رقم 1 رقم 1 Akay Behruz'u میکنم شما او Akay اکرام سلام علیکم خیر بخیر اگری بله پاتنت Akay اکرام جو حالی بیا کجا بافکن جو خالی میشه رقم 1 رقم 1 شرپالانگو دا رقم 2 رقم 2 شرپالانگو 21 رقم 3 رقم 3 22 بعد نه رقم 4 رقم 4 21 رقم 5 او مگه شروع نه رقم 5 خاکی کنک دا رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11 Akadyono bul رقم 3 akaba bizde o şamege verin dersi boşa رقم 4 شیرپالان او شچوان میره شروع نه Akay Behruz 5 درا پافتور میکنی Akay Behruz ای خیلی دکه 5000 6000 اگه هیچ چی ساعت پویزاد بله او شیرپالانگو من وقتی بهترین پول کردی شروع نه میره شیرپالانگو Akay و Behruz شیرپالان پاسیو پافتور شیرپالان پافتور Akadyon paftor olsa şerpalak şerinden buzam ona şerpalak arkadaşlar şerpalak Akay Mahmudjon şerinden paftor Akadyon ma şerpalak paftor olsa arkadaşlar şerinden همین به دیگه همین بچه‌ها Akay پرویز منو بزنه من شروع نه Akay Mahmud شرپاچه در اینجا Akadyon رقمی 13 رقم 4 میریم Akay Mahmud'dan pulu شما شرپالانگا Akay Mahmud ما کلش هم تمام شد بگو به حد انسانی خوبه دایم بودیده Akay Mahmud او شدیم با Akay فخردین شیرپالان کارتا داد اون 3000 او شریدار
Акай Беҳрӯз Шерпаланд мемона оод пул раката кади. Акай Парвиҷон мемона 1500 дигар шербача. Мери 10 шер рақами 4 мекшон. Тамом акаҷон пул додам рақами 4. Ау! Ёбах Шерпаланго нафтон бинум рақами 5. Хоки хинук 10. Рақами 6 то тавони дӯстонро гумакун 22. Баъд нест акай Парвиз. Рақами 7. Рақами 7 12. Рақами 1 акай Маҳмуди Шерпалангу шери нар 10. Акаҷон хуш омадӣ рақами 2. Акай Аҳмадҷон Ҳамид хуш омадӣ шербача. Рақами 3 хоки хинук. Акаҷоно бу рақами 6 акай ошамагин ба 23 мера рақами 7. Акай Ҳамиҷон ҳоли бесо акаҷон очият мешавад ҷо холи мешавад Шерпаланго. Мересем ҷо холи шидеса. Шерои нар. Ау мегӯянд шерои нар. ҳар ки моро ёд кард аз умр бархурдор буд. Акай Парвиза ошама мегӯем. Акай Парвиза мегӯм. Акай Парвиза. Акай Беҳрӯз Шерпаланд пафтор ё пас. Акай Беҳрӯз. Ау шерои нар ҳама каса хуш омадем. Эй нафтон бинум мерем дарши боши шерои нар. Акай Беҳрӯз Шерпаланд пафторӣ. Рақами 6 рақами 7 мера шерои нар. Акай Маҳмуд пул шаракат акади 100 нарид бим акай Маҳмадҷон. Акай Беҳрӯз пафтор. Пафтам. Акай Маҳмуд пул додам акаҷони ман ошидӣ. Акай Фахриддинҷон мемонад 2800 шербача. Акай Беҳрӯз. Акай Парвиз мемонад 1500 дошти мемонад 2000 шери нар мерем. 1 2 3 4 5. Акай Беҳрӯз Аминҷон Зуҳуров ман сум дорум. Акай Аминҷон Зуҳуров шербача ту сум надорад акаҷон шербача. Саъд дошти рақами 7 тараф акаҷон назада буд ку ба буромадӣ рафтӣ. Акай Аминҷон Зуҳуров ман намедонам барои чӣ то гуфтӣ ки бозӣ нишест наша ман бида ҳайронам акаҷон ҳо. Акай Беҳрӯз ракетаки шербача. Беҳрӯз шербача ракетаки саъд дошт акаҷон рақам додам. Акай Аминҷон ман намедонам ки ба худо ту чӣ мегӯӣ ки бозӣ нишест нашид хай чум акаҷони ман. Акай Беҳрӯз шербача ракетаки акаҷон бозира ман накунед шери нар. Ау мегӯянд Шерпаланго. Акай Беҳрӯза пулаш омада ошидем мо мерем ба рақами 7. Рақами 6 дада буд. Рақами 7 қасам ба худо чест нашид. Охир акай Аминҷон Шерпаланд қасам ба худо мегӣ ту ҳамин причинаш акаҷони ман Шерпаланд. Илтимос ту бугӯ ки ҷош ничест нашид. Рақами 7. Рақами 7 соз мебаратам. 11. Акай Аминҷон ман дидум ай рақами 7 кашидагим шербача. Ман видео хафо кардам охир акаҷон ман қасам хӯрдам ки ман ничестам бозӣ карда бошам. Хато карда бошам пули тара бармегардам метун. Акай Аминҷон ман қасам хӯрдам агар ҳамин бозида ман ничестам бозӣ карда бошам бозии 1800 рубла дуромад. Агар ман пули тара гуфтам мебурорум метун акаҷон. Рақами 1. Рақами 1 11. Рақами 2. Рақами 2 10. Ки ҷоша акай ничестнӣ. Рақами 3 22. Рақами 4 ҳама акай Аминҷон. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 10. Рақами 6. Рақами 6 Шерпаланго 10. Акай Аминҷон номерашо дорӣ? Не охи. Дорум бизанем. Рақами 3 ба 22 акаҷон ошава. Мере Шерпаланго рақами акай Аминҷон я бо давлатар занг бинавис акаҷон ки мо хати хел газдем я бошебача. Мо бигин хатогии мо чӣ ҳама хато карда бошам ман гуфтам ки пули тара ман мебурам оилӣ ки метун. Ина да пеш ман бигем ҳофиз калони штагӣ ай. Ба худо қасам 1800 дода буд. Ду рақам агар ман хато карда бошам я рақамша пошаги бур бути. Чӣ акаҷон? Я рақамша барам. Ман акрамам ман акрафамона. Ганимон картара. Акаҷон як минут медонам ба фаҳм. Нигоҳ кар. Бозӣ буд, бозием, нигоҳ. Бозӣ. Примери картода бозӣ. 5 варака, 5 варака. Фаҳмидӣ? Бозида ҳама буд бигем. Дай хел бигем бозӣ буд. Фаҳмидӣ акаҷон? Бозӣ буд. Ниёз истрекин дафтар. Фаҳмидӣ? Бозӣ буд. Ҳама карда бозӣ буд. Ҳоз де ғайри айчо. Ғайри айчо. 5 акай Маҳмуд гирифта буд. Паскар акай Аминҷон гуфт ман мегирам. Фаҳмидӣ? Пидар роя гуфтам букшон кафон кунем гуфтам кафони. Якум буровардам гуфтам 5. 5 21. Махкарам кардам. 6 10 ба фикр мо 20 буд намедонам.
هفتم اکای میلیون بود بسیار یک با فکرم خالی بود یک اکای محمود بود خلاصه ده که کدوم رقم خالی ورق بشه کرد؟ کجا بعد نشون داد ده آخرت نشون داد خلاصه ورق کرد سه پری ورق کرد این میخی 5 7 2 5 ورق نشون داد 6 تا بازی 3000 خالی بود تا قصه درم 3000 فهمیدی کجا 7 تا بازی بود 5 که نشون داد از 6 میری 6 نیست 7 میری بریو برا ببین یگو خطا گوش نگیری اگر همینجا شیپالانجو من این اومدم این دو دارم که هم خالیش اگه با اکای محمود زنده باشه کجا خوشم اگر من شما دید اگر جانی ما طولی یک موزیو یک مونه هم 15 روز 20 روز شده که همین بازی ما همین خرافتی سر که کدام رقم یکم وارا شکن نشون داد بعد یوان میریم کانال جیانا که کانال انا چند تا کانالو اکوی ما دیگرو رقم مون آمده همین کانال جیانم اینی انا کانال رقمی که هم شیپالانگو همین خرافتی هستن کدام رقمی که کجا ما وارا شکم نشون داد ای رقم دیگری میروه شیرپالان که جا دکه خطا میشه شیرنا بغیر است که گویی اکورم بودن میگفتن که خطا دیگه این اکوی ما 7 نفر تماشا دوره این شیپالانگو همین اکای بیروز گفتم همینجا دی کنی بگو که شیپالانجو همین بازی خطا شده یا که نه همین آدم 3000 که بوید بود 100 بود چه چیز گذشته دیگه 3000 فوق اگر که اکن وای میشه شیرنا ما خدم اکم فوق بله شهر در رقم 3000 رقم 4 شیپالانگو اکای بیروجو پافتو باشه شیپال اکتا میکنه اکاجونه او کیادگی اکای اکرام در اینجا شرینا لبا که محمود Пушка 200 вара. او شکر کجا О, занакнеки. او بگم کجا خطا اوفیس گازا کجا الو همین واقعا بله شرینا tak جا که خلوزی 3000 کجا رقم 4 میریم چاپ از نرفته ای اکای همین جون اوخی 5 کجا برا کام با ایتا میرفتم کمی جون tamam اکر نمرو تکه برک نخوازی بایش میکنیم توش میکنیم جون دو دو بگیرم من اکلو از ها کشم همین جون تا بگم با همین خالص نه tamam خوبه نه اکای امیجون شیپالانجون اکای امیجون شیر نه میگه شما شپانه رفتی چاپانه رفتگی نیستیم اکا 5 که یکم وراش نشون داد ای هاف رفتگی بینا کمی خفو که خیلی بو اوکی بچه همین گفته که همین خالی هم خالی او همین ما ویدیو بو برو که نشون داد ما همین هفت رفته گیرم دوری اکای امیجون بیو ما دزن زن اکا ما خدی گاو زن مگر دو بوشته اکا چیکو کدیسیم اکا جون ما شیپالان دو بوشته اکا ما چیکو کدیسیم شیر نه نه شروع نه رقم شیپالان 3000 همین رقم گپوی 4 نیشین میریم اکا جون ما چیدر خورا شیر نه همین گپوی نیشین شیر نه چیدر خورا اکا جون ما با کارتام نزده گفته که با نصرین هم من بپرونی اکا جون ما بریم شیپالانگو اکای محمود آبادی پاس شیروی نه میریم اکای فخرالدین هفت سیال شیر بچه درو وارده 2800 کارتاش در میونه 3200 شیپالانگا او شوا میریم اکای بهروز پافتور اکا بی پلان اکا دیگه اکای پرویز رقم شان شیپالان میمونه 1900 دیگه اکا جون میریم اکا جونو شیپالانگو رقم یک چون خلی است روز بازی کردن اکای پرویز جون نه همه اکا برام توش رو اکا شو خالی نشون پروموشن که رقم چند فکر اکا جون اکا جونو رقم یک چون خلی است اکا اکرام ده همینجا اکای بویمور رقم 4 میگیره اکای بویمور میتونه اکای بویمور اکا تکشه بچه رقم 4 اکا دکا جون سه تا ده اومدگه سی اومدگه 3000 3000 بریم اکای بویمور رقم 4 گیریست اکا جون رقم یک کمیتون در اکای همه بریم من اسمی کارتم بگو بریم اکا جون اکای همیشه بچه رقمی
اکای همین رقم یک اکای بویبو رقم 4 خطی اکای همینجا رقم یک خطی اکای رقم تکنی 1 2 3 4 5 6 7 اکای دو رقم تکنی اکای بویبو акае ки зӯҷон шепанадо туғри рафтаги акаҷои ман ягон чакаҷои ман хато рафтаги нест 100 рубли акай ҳамиҷо як карта гирифти 100 рубли акаҷо ягон ака 100 рубли парта 500 600 56 худбозӣ кардам гемухӣ акай бо имроҷо ракета кише бача там тақсим хосуи акае парвиза бу шепанаҷон гуфтум акай парвиз дар бузия бале мехалис акай парвиҷо ҳоз туғри меша акаҷо телефон ҳамин даст шеф бигирам акай факт бере шепаланго бахшишай ҳаматон шерои на акай бо имро 400 рубли акаҷо мемона 300 о палан ана акай ҳамиҷон шепалан ракета акаҷо нима сади рафти сади гуфтум акаҷо сади гуфтум так акаҷо част мерои ки акаҷо акай о занза ин вақт ман омад алло о салом алейкум акай ҳамиҷони алло акай ҳамиҷо салом алейкум сози хуби ака акай ҳамиҷон шебача ракета акаҷо акай ҳамиҷо ше на ин ака бозиморо ака ахиб кун 10 рӯза 15 рӯза пеш ака тамошо кун ана ин ака 10 рӯз 15 рӯз пеш ака шидги айрақами ака кадом рақаме ки акай ҳа гавзан ака охир намемона ки ман гавзанам ака акай ин акаҷои ҳамиҷон ман гӯш кун ака кадом рақаме ки ака ваъда кардаги ака якам хиша нишон додаги ака баъди вай мерем ака фирон нишон додаги не ака охир акай парвиҷон ҳоз бем проблема биним пла парт акай ҳамиҷон пла парту акай ҳамин парту ти пасал боз гузарду бура акай ва бура пасал бо ага ва акай да ҳамин номро парту ти шебача агар пасал парту шеба 400 рубли мо шебача рафтем рақами 4 мена шерои на рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 21 рақами 6 рақами 6 шепаланго 12 рақами 7 рақами 7 шепаланго 10 рақами 1 рақами 1 шепаланго 20 рақами 2 рақами 2 шепаланго 21 рақами 3 рақами 3 шепаланго ау 31 ака ошича ака фахридин баъди вара нафури баъди вара не баъди ама ака 1000 садака ака бовар ки даст гама ошича шебача берем далши рақами 3 да бо рақами 4 мешерои на берем далши бо шепаланго нар тон бину шерои нар ау мегем шепаланго ау мегем нар тон бину шерои нар о шава акай фирдинҷон шерпалан акай парвиҷон ҳамон бозида шумо будем дар акон сатха ҳамҷо ягон нечестагӣ ягон неправилагӣ бозӣ рафта буд мардак буд акай фахриддинҷон бале акай фахриддинҷон акай парвиҷон дар ҳамон ҷо шерпалангон буд ягон нечестагӣ бозӣ рафта буд хатокашӣ буд мере шерои на рақами 3 рақами 4 мере шерпалангон о шава каси мезана шерои на она шоба ҳамон карта шурдана безор шуд бош даканум акаҷоно гуфтум кафон бугем гуфт кафон мере шерпаланго акай бо имро шерпалан мемонад дисади о дакаҷон акай фахриддин шебача мемонад 3600 акаҷон акай беҳрӯз пафори акай парвиз мемонад 1800 рубли дигар акаҷон акай ҳамид мемонад 300 рубли дигар шебача мерем акай беҳрӯз пафтори шебача بدون که فخر جو رقم سه خود گرفتی 3000 بودی میمونی خودم نفر گاله تکه پارجو دیده باشه اکای جو اکای بهروز همینجا در شهر بچه اکای بهروز رقمی 52 همینجا در اکای بهروز نیست اکای بهروز جواب تکه جون شهرپلان نباشه که رقم تا پاس میکنیم در اگه ادامه تو شهرپلان نیست این акаҷоно одамои рақамгир 5 дира ки мегира ҳеҷ ка намегира 5 думо хола шерпаланго ака икром ака ҳамин рақам та намегирӣ
بهروز او اکای بهروجون خودی ده جامعه اکاجون پافتار باشه اکای تکن پافتام چند سه پارس اکای بهروجون همون تلفن رو بیارم تو بوار خیلی من دارم چند سه پارس اکای بهروجون اکای بهروز دوستان رو بشه بچه اومده اکای آمشه میشه پلنگو کپونش میکنید اکای بهروز اومده رقم چو همه دادم سویبوش و گیسگان شپلنگو رقم آمشه چرا اینا 21 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 او 30 اکا اوشو چا بخدا اوشو چا شپلنگ گپ تو ندارم این دست نفتوری من اکا مورده ساکی 5 بار 4 و پاده اکا زده ساک شهر بچه اوشو چا ایش داشت 2 او آگیر ساکی ای بلک نفا دارم اکا بهروز شهر بچه پافتوری و پاس اکا جون پافتوری و پاس او شوا او شپلنگو زنده باشه مخدوم از اون نیست رقم 3 رقم 4 او شپلنگو اکا بهروز جون شپلنگ پافتور باشه اکا دک شهر بچه اکا بهروز جون رقم شهر میره شپلنگو داشتی باشی اکا بویمرو شپلنگ میموند اکا جون ما اکا فخردین 4000 او شپلنگ اکا بهروز پافتور اکا جون اکا پرویز 1700 دیگر میمونه شپلنگ اکای حمید شپلنگ میمونه 200 روبل دیگر اکای بهروز شهر بچه پافتوری اکای بهروز سیجا بود کارت دارم کدوم کارت دارم اکای پرویز جون اکای بهروز شپلنگ شهر اینا اکا جون پافتوری اکا جون ما بنویس شهر بچه شپلنگو اکای بهروز اکای پرویز نفهمید کدوم کارت دارم این شهر بچه اکا جونو شهر اینا شپلنگو او که جو شده اکای بهروز نیست اکای بهروز نمیشه رقم شده قسمتون اکا جونو 5 دومو خولی های رقم گیری و 5 دومو خولی های کی میگه رقم 5 دو شپلنگو دو رقم خولی دونه 5 دو همین میگه درا بگی اکا همین درا گیری تا میمونه 100 روبل دیگر بوزی امروخون چانسمان بوزی امروها چانسمان بوزی امروها 100 روبل شده بچه ها بوزی 100 روبل
Акай рақами 7 рақами 5 мохолия шерпаланго рақами 5 мохолия акой рақамгир рақами 5 мохолия шерпаланго акой рақамгир шерпаланго рақами 5 мохолия рақами 5 гир неса ҳеҷ канаша хая кон худ мегирим мераша шерпаланго рақами 4 20 рақами 5 20 рақами 6 21 академо рақами 5 мохолия рақами 7 22 рақами 1 22 рақами 2 ау кияй ду акай ҳомид о шахсет адама рақами 3 шерпаланго хоки хунук 11 академо бу рақами акай ҳомид о шамаги шерпаланго мерам рақами 3 акай ҳомо шерпаланг акай парвиз мега 5 беги акай парвиз айду 5 месин тамом акай парвизҷон 5 дахил месин шерпаланго мерем дарчи бозира ман намекунем медавонем неле шерина тамом акай ҳомиҷон як ду шервача рехта о шама шерина ای نار تون بینیم خوش آمده شیرپلنگو خوش آمده گر بر سر نفس خود امیری مردی رقم شیرپلنگو دو زر رقم سیمه شیرونه او شوا میگه او شوا نظر که اون نمیدونی جون با میگو بود بخواه چی خیلی فهمودم من گفت کم رئیس که ویدیو نظر کنم کم نشون تو اکای ما 7 رفته گیرم همون برای درس شیبو چی میگه او؟ من قدر میفهمونشون نمیفهمم زبانی توجیکیا چی میگه؟ زور مونگی تو با در رقم 4 میرفتی چرا داشت دیگه کانال زن زدم جیان زن زدم میگه که توغری رفتگی دیوز بی 4 شو وقت درخت دو زدمون 3 دقیقه یا 4 خواهد شو برای پریمیر بگیم آخه بعد او نمیفهمم توغری اکا جانو میرین دارچه اکای بویمرو شیپلن او اکای فخردینجو میمونه 3800 او اکای پرویز شیپلن رقم 6 5 جنبه تو مدکا جان 1500 میمونه اکا جان ما اکای همی رقم 2 یک اختر شیپلن میمونه اکا جان ما 500 روبل دیگه 500 دیگه میمونه میرین دارچه رقم 3 شیپلنگو رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 7 10 رقم 1 شیرپلنگو او 20 نرمالی رقم 2 شیرپلنگو 22 اکادمو بوزمون وارش 300 روبلی مرحمت وارا میدونی شروع نه وارا دروها وارا 300 شیرپلنگو وارا دروها 300 روبلی وارا میدونی که دموی وارا درو جنگ وارو می جنگی وارا دا شیرپلنگو وارا دروها وارا رقم 2 رقم 6 هر جا دموی نه ده دیو دموی بریم اکای همید اصلا ها فارا بریم اکاجونه بودی اصلا صحبت شیرپلنگو وارا رقم 2 رقم 6 جیان چند کن کشید با دیوارای از برود چند کنش اکای جیان جون چند اکای جیان جون از با بفهمم چی خالشی شیر چند یگو اکای جیان اکای جون در بخشیش وارا شد بازی کارت دا بود اکای جون ویگش 900 9000 بود اکای جون رقم اکای 5 اک شدم اکای 21 برومد رقم 6 اک شدم یا 10 برومد یا 20 برومد رقم 7 اک شدم 21 برومد رقم 1 اک شدم 10 برومد رقم 10 اک شدم 21 برومد رقم 3 اک شدم پاریدیان 10 برومد давара акаҷоно истод рақами 5 7 2 шерпаланг баъд дуромад рақами 3 дуромад акаҷони ман 6 надуромад якум хуша 5 давар нишон дада буд 6 холӣ буд ман рақами 7 кашидам рақами 7 кашидам ба 7 2 3 5 7 бо холӣ 5 холӣ буд бале 7 5 буд 7 2 акаҷон кашидам 3 дуромад 3 ба 5 якум 5 хуша давар нишон дада буд акаҷон мерем داشت اکاجونو اکای بویمرود شیربچه پافتوریو پاس اکاجون ما پاس اکاجون رقم 4 مخولیای اکای فخردین جون
میمونه شیبچه 3600 اکجون انا نه رقم چند ای برا امروز اکجون سر باطلو بوده هوش برا دارا اکجون برا درو مرحمت برا اکای فخردین 26 ای برا کداگه اکای فخردین شیپالان شده او میگه اکای فخردین رقم 37 ولی اکای جانجما همون همه فهمون اومدن چی میگه اکا میگه دو نشون دیگه باید رقم 3 به رقم 4 میکشید دلی 3 درو رقم 4 میکشید وقتی ما نفهمیم باکایا اکای فخردین رقمی 37 درو واردای اکای بویمو چرا پاس کردگی اکای پرویز رقم 5 گرفت شیربچه اکای حمید رقم 1 گرفتای بریم 37 گرفتن 5 گرفتن شیر پلنگو 1 گرفتن شیر نار رقم 4 مخوله شیر پلنگو رقم 4 هیچ کنه میگه دوباره 300 روبله شیر نار دوباره 300 روبله هیچ کنه میگیره شیر پلنگو ای دوباره 300 روبله رقم 4 مخوله 4 هیچ کنه میگیره بهروز 4 اکای بهروز رقم 4 میتونه شیر بچه 300 روبله کرده شریدار او میگه شیر پلنگ میتونیم اکای جانجان همش پراوی نبودون به خطوری شده اکای همین خیلی که خود مقصد ای سوال خیلی من شروع نه او میگه شیر پلنگو درش بولش میریم بگم چی اکای به رقم ان شاء الله دو شیر پلنگ 300 روبله کنه اکای جانجان زنده و شیر پلنگ هزار رحمتی خاطر منقدی و اومدید تباین مردم اصلا صحبت هم وقت میشون سا من شروع نه او میگه شیر پلنگو بریم درش شیر پلنگو ها اکای بلجو پول دفتر ما لکجو بریم شروع نه بله اکجو دو تقسیمش میکنیم رقم 2 6 ورق کار اکجو رقم 6 6 نشون دیگه رقم 7 میریم پراوینا پراوین بله بله بریم شروع نه او شواکت میدن اکجو او شیر پلنگو شروع نه بریم شیر پلنگو دارش بول شد از زمان میکنیم دستیرون نمی جزیر نمیکنیم بریم کیف بازیمون رو میگیریم او میگین گل دبوله تریزا کس ایواره 300 روبله میگیره 1800 روبله اکثر گوشش بریزا بریم شیر پلنگو اکای بهروز پولت آماده شیر پلنگ اکای بهروز رقم شو پول داد او شدیم اکای حمید رقم 1 درو وال شیر پلنگ 200 دیگه اون شیرینات اکای پرویز رقم 5 درو وال اکجو میمونه 1200 دیگر 1500 داشتی اکای فخردین 37 درو ولی 3800 داشت اکای میمونه 3200 او بریم یا بولگی اکای فخردین 3200 میمونه رقم درو ولی اکای پرویز رقم 5 درو ولی 1200 میمونه اکای حمید رقم 1 درو ولی 200 میمونه اکای بهروز رقم 4 او میاد 2 3 4 5 7 بریم شیر پلنگو بله زنده باش اکای جانجان شیر پلنگ شما رقم رقمی شخص شده رقم 7 بریم شیر پلنگو رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 شیر پلنگو او 21 مرتون بینمه رقم 2 رقم 2 شیر پلنگو 10 رقم 3 رقم 3 شیر پلنگو 21 رقم 4 رقم 4 شیر پلنگو او 3 تا گو یا ما گو میگیم باش گه اون نکتا رو باید رقم 5 چورکی بود رقم 5 شیر پلنگو رقم 5 رقم بیروز بیان رقم 5 20 رقم 6 رقم 6 دیگه فویدن دار 22 اکجانا بول رقم 4 اکا او شما میگه با 3 تا گو زده میره درش باشه رقم 5 شیر نرو او شوا داخت شیر پلنگو درش به اگه خطاگی بیموشی او میگه شیروی نه هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا توانی دوستا رو گم نکن شیروی نه میریم شیر پلنگو میریم شیروی نه او شوا 1800 روبل دکای بهروز شیر پلنگ او شیشا شیر بچه بله میگم او شوا
بریم درس بول شکجون بوزی من نمیکن شیپالنگو هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود همینجا که دل تا وقت همینجا که در اختر اکر بهروجون 1800 درست مدار اکجون حوز کارتو خوریش های اوکیاد میلیسیم تا هیچ کداوش تمرین زکم خود اوکیلخم خوریش های شیپالنگ میتونی توگری اکجون یا پول ترکت کنشه بچه بریم شروع نه 14 رقم پایین شیپالنگو اوشا شروع نه به میره شیپالنگو او میگه شیپالنگو او میگه رفتیم میریم درجه میرسیم اکای بهروز شیپالنگ 1800 روبل دست مدارشه بچه میریم اکای بویمرود او میشه کجون اکای فخردی شیپالنگ میمونه تا کجون ما 3000 او اکای پاروی شیپالنگ 5 اختر کجون میمونه 1000 او اکای حمید 2 یک اختر کجون میمونه او 1 2 3 4 5 6 7 میره شیپالنگو اکای 5 بعد اکای پاروی 5 اختر کجون ما میمونه یا اکای 5 شیپالنگو رقم 5 چشم بره رقم 5 20 رقم 6 شیپالنگو 21 رقم 7 شیپالنگ 20 رقم 1 شیرینار او خوکی خنک 12 رقم 2 شیپالنگ او خوکی خنک 10 رقم 3 شیپالنگ 20 رقم 4 شیپالنگ او 22 اکای اوش میگم اکای بویمرو شیپالنگ اوش چاوا 22 میره رقمی پراوینا میگم پراوینا کنم پراوینا رقم 5 میره شیرینا اکای بویمرو شه بچا اوش چاوا میده کجونی ما ای نار کومین شیرینا او میگم شیپالنگو ای بالله او شیرینا او میره شیپالنگو تمام اکای پارویز یا که دو میگم اکای خولنزار یا که دو باشه کجا اوش گیشه بچا رکت که اکای همیجون شیپالنگ رکت که شیرینا ای نار کومین شیرینا همه کسا شون شیپالنگو او میگیم شیپالنگو او میگیم شیرینا دو تقسیمش میکنیم شیرینا بریم رقم 14 رقم 5 اوش شوا شیرینا کس میزن 600 اوش شوا دل دبوله تریزا کسی رقم مو میگیره 600 رو سر گوشش بریزا بریم اکای بوی بوجو رقم زا شه بچه 500 دیگر میمونه شیرینا اکای فخردین شه بچه میمونه یا تا دنویس کمک کجو اما اکای همینجا پول دو باشه بچه میریم اکای بویمرود رقم 4 شیپالنگ 500 دیگر میمونه کجون اکای فخردین رقمی 7 3 اختر کجون میمونه شیپالنگ 3000 موندگی بود 10800 دیگر میمونه کجون اکای پارویز رقم 5 6 اختر کجون میمونه تا کجون ما اما یکنی ای 1000 روبل بلا کجون میمونه 800 روبل دیگر در رقم خدی بود فکر اکای بولم در تک دیکو اکای همید یا باگم مخاطب میزنه اکای همید دو یک اختر کجون کارای 500 رو کردی 300 دیگر میمونه اکای پارویز خاطر اگه اون میزنه باشه 1 2 3 4 5 6 7 به شیپالنگو امروز ستکون چیرا ستکون اکای پارویز جون تقسیم ستکون رئیس پاس تمام اکجون سخان اکجون سخان میره رقم 5 شیپالنگو رقم 5 21 رقم 6 او پارویزای 30 او شواکا میریم داشت میونی چمیش کنه رقم 7 20
رقم یک. رقم یک شیر پلنگو 10. رقم دو. رقم دو شیر پلنگو او 31. رقم سه. رقم سه شیر پلنگو او خود میکنه 20. رقم چهار. رقم چهار شیر پلنگو 22. 23 то есть. Ака ҷоно бу рақами 2 ака ба 31 ака ошамага мере даваш бошад рақами 3. Ака парвиз акаи ҳаким ошу шарше бача ма гуфтам ака парвиз 1 буда ҳол чиза ки акаи ҳаким гуфтам миён пиёни 31 кам ба 31. Бене шерои на ҳама кита хуш омадем. Ау меган зинда бош ака ҳакимҷон ҷони ака ҳамиҷон ака ҳамиҷон зинда бош бача. Бене даваш бош шерои на О, акай Тимурҷон Шерпалан Шарипов шод акаҷони ма. Дод акаҷон Шерпалан ҷон нест акаҷон. Акаҷони ма давод чаве Шерпалан ҳози ҷоми шашери на. Оне чӣ мегем ака? Ҳамин кора ҳамун аго акай парви. Ҳамин кора ки ме ба 31 миллиони сира мешканем уна шобара. Бале о шава Шерпалан. Аго ҳамин ба ҳамин пули ҳамин падиш ка ку акаҷон. Миллионер намеша. Просто барои кайф омӯз мекунед. Рақами 2 зад рақами 3 миллион Шерпалан го. Ҳамин хелеса Шерпалангу. Ҳамин шеруи наро. Мерем дарси Шерпалангу. Ау, мегем шон Шерпалангу. Ау, мерем шеруи на. Акай Боимуро Шерпаланг мемона 400 од. Акай Фахриддин Шерпаланг 2600 од. Акай Парвиз 5 Шерпаланг мемона 600 од. Акай Ҳамид мемона Шерпаланг 300 дошти 700 од карта буз медуря. Рақами 3. Рақами 3 Шерпалангу очадем. Тамом акай Тимурҷон очиада шерпалангу якум одам хити. Рақами 3. Рақами 3 Шерпалангу 11. Якум одам акаи Беҳрӯзай. Рақами 4. Рақами 4 Шерпалангу 20. Рақами 5. Рақами 5 Шерпалангу 21. Рақами 6. Рақами 6 Шерпалангу ау 20. Рақами 7. Рақами 7 Шерпалангу 11. Акай Парвизҷон чӣ нафаҳмидӣ? Ҳей бугу ака. Акай Салимҷон дар ин ҷо меочад акаҷони ма гап нест инҷо номутро мехонам. Рақами 1. 11 акай Беҳрӯзи аввал. Баъд акаи Тимур бахати рақами 2. Рақами 2 хоки хунук. Акаҷоно 20. Бурди рақами бафками акай 5. Акай Парвизай 21 20 20 20. Акай бур рақами 5 акай ба бистар ош шамага мемай рақами 6. Акай Парвизҷон чӣ нафаҳмидӣ шербача? Мерем дарша ош шавкат безана. Акай Салимҷон ҳеҷ гап нафаҳмида. Кар чӣ боша акаҷони ма кар? Мерем шеруи на. Ай бля. Картон пури гуф. Ау, ина ками сеҳафт шайтон гаку гуфт. Ҳамин хела акаҷон шайтон мезана о бо соз меша акаҷони ма. Рақами 15 рақами 6 меша Шерпалангу. Ау. Акай Парвиз оша мегем шери на оша Шерпаланг. ҳар ки моро ёд кард аз он бархурдор мерем. Акай Боимуро Шерпаланг 300 од мемона. Акай Фахриддин Шерпаланг 2400 мемона шеринар. Акай Парвиз Шерпаланг мемона 1000 од акаҷон. Рақамдор акай Ҳомид мемона Шерпаланг 500 од. Мерем шерои на. Мерем то тамоми дӯстонро гум накун. Рақами 6. се ҷо буда. Рақами 6. Рақами 6 11. Рақами 7. Рақами 7 20. Рақами 1. Рақами 1 22. Рақами 2. Короле магалид. Рақами 2 11. Рақами 3
10. رقم 4. شعر خوندی اکا. کدام شعر اکا جون؟ کدام شعر اکا جون رقم 4. 20. رقم 5. 12. اکا جون بول رقم یک اکا اوشما که با 23 شعر پلنگو من داشته باشه رقمی دل. نارتون بینو شعر پلنگو نارتون بینو اکا جون با نارتون بینو شعر نار. شی کدام شعر اکا تیمور جون گادم 10 شعر میخونم شورا. رحمت زنده باش اکا جون اوشما شعر پلنگ. من داشته باشی. هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا اون دوستان رو نکنه. شکر اکا جون من من داشتی. من شروع نه. رقم 1 رقم 2. او اوشما شعر پلنگو نه کامبینم هی. من شروع نه شما شعر پلنگو میریم. اگر بویمرو رقم 4 شعر پلنگ دستی آد میمونه. اگر فخردین 10200 میمونه شعر بچه. اگر پاری شعر پلنگ میمونه. رقم چند رقم یکم تغییر از رقم میمونه 800 رو دیگه رقم جون. اگر خویمرو رقم 500 دوشه رقم 900 میمونه 900 آد میره شعر پلنگو دارسی. هر کی ما رو یاد کرد ما هم عقل داریم یادش بگیریم. بله اکا جون هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود هر کی ما رو یاد نکرد شما نخوی. رقم 2. رقم 2 شعر پلنگو او 10. رقم 3. ای 20. تا اون دوستان رو گم نکن. رقم 4. 20. رقم 5 شعر نه او 23. رقم 6. 11. رقم 7. 20. خیال کنید چی اومده. رقم 1. خاکی کنید. اکا جون بول رقم با 5 اکا با 33 زده اوشام میگه شعر پلنگا. من داشت باشه رقم 6. شعر پلنگ پارجو اوش شما شعر نه 37 ملاح دکو. او نارتون بینمی روزی تای. بله روز اکا پارجه کار اکا پارجه بولو در تک 80 روز داد. من شعر پلنگو من شروع نه. او میره شعر پلنگو. نارتون بینمی شما شعر نه. شما دی. تا توانی دوستان رو گم کن. دوستان مهربان رو گم کن. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کن کسان رو گم کن. ای دوست بیا که همدرد شویم. ای دوست بیا که همدرد شویم. من شروع نه. رقم 5 رقم 6 من شعر پلنگو او میگیم شروع نه. ای نارتون بینو شروع نه. زنده باشه شعر پلنگو. زنده و سلامت باشه بریم. وقتی با امرو 100 دونه شعر پلنگ. اکای فخردین 2 تدبیرونه 2000 او اکای پرویز شعر پلنگ 88200 میمونه اکا جون ما. اکای خولمرو شعر پلنگ میمونه اکا جون ما باشه 700 رو دیگه شعر بچا. من داشت باشه رقمی 6. رقم 6 او با پرویز میزنه چی. رقم 6 او 21. رقم 7 بذار بشم شد 10. رقم 1 20. رقم 2 22. رقم 3 21. رقم 4 20. حالا که حالی برسم میگم تا گم چی گپای. شش خول بروما روی خولا 22 قدم بود خول دیگه در کنه. کارول خول بروما دای. والت خول بروما دای. دمای خول بروما دای. نه. منشه پلنگو. بودی 22 شعر پلنگو برا میدونیم. شعر نه. برا میدونیم شعر پلنگو. برا. او 300 روبلی برا. من شعر نه. یه نارتون بینمی. بالاش رقم 2 رقم 5 دو خشان نشون داشته پلاگا رقم 3 میریم رفتیم بو پای اکوی برادرو مرحمت
حمید رقمی اکا حمید رقم یکم میگم دورم اکا حمیدجان نه رقم یک درو واردن اکا فخریدین میگه 3 و هاف اکا فخریدین 3 و هاف تمام اکا فخریدین 3 و هاف درو واردن رقم 6 اکا اکا تیمور 4 میگه ها زکاجان سوی بیشتر درو را اکا 4 اکا بویمرو نمیگیری اکا تیمور دمیتون اکا تیمور دو پاس تو اکا تیمور رقم 4 اکا جون اکا که 300 روبل دیگه شه بچه دمیز بیربان کی دمجا پاریز دیلما گرفتی رادنو پاریز دیلما گرفتی رادنو اکا پاریز جون شه پلان بوما چی گناه کردن شه نه اکا جون بوما چی گناه کردن پاریز رقم 6 اکا پاریز رقم 6 اکا پاریز جون بوما چی گناه کردن 1 2 3 4 5 6 نه شه پلان 1 2 3 4 5 6 اکا تیمور شه پلان دا راکت شرینا دا این اولو که بیربان کرد همین از بیربان هست اکا تیمور پاریز جون میگه دیدین ما گریتی شه نار شه پلان ای نار بینو اکا درو میگه با گفتن دیدین ما میگن مرا که تا بومو چی گناه کردن شه پلانگو بله شروع نار او میگه شروع نار او شه پلانگو او بله شروع نار نار تون بینو شروع نار بله شه پلانگو اکای تیمور جون اکتا میکنه شه پلان بوزیر ما نکنه کجوری با 1800 رو کدوم از او شوا او نه کدوم هم پول پاتو تلفن گیرم شده تو ما خودم بیرون تکل پات گیرم نمیشه بله شه پلانگو او شوا کسی میزنه هر تیمور رو یا از اون برخوردار بود تو توانی دوستان رو گم مکن نار تون بینو شروع نار او توگره شه پاوی جون توگره بله شروع نار بله شه پلانگو سه تقسیمش بکنم رقم دو نشون داده رقم 3 میره شه پلانگو او نار تون بینو می گپ خونه داره زنده و کشاره داره زنده و شه پلانگو بریم اکا جونه ما کنم تلفن گرم کنم کلیک رو کرده بود 98 بله شروع نار دار که بورسی کوکی پول رو کرده بوشه اکا جونو اکای تیمور هزو این برنامه گفتم نگه بومونیش تمام اکای تیمور پول دوما شه میمونه درجه اکای تیمور جون تیمور اکای میمونه در دست ما 700 روبل دیگه موزم تک تیمور اکای تیمور جون در دست ما 700 روبل شه بچه شروع نه داشت بورشی نمیسیم اما که جوشی فقط ما اکای خودمرو رقم 1 کدو وارد شیرپلان میمونه 400 او اکای فخردی 3 و 700 رو وارد 2000 دوش میمونه 1400 دیگهش اکای تیمور 700 دیگه داره اکای پرویز رقم 600 رو وارد میمونه 800 رو دیگه 900 رو دیگه دست ما بریم 1 2 3 4 5 شیرپلانگو 1800 رو شما رقم 3 میاد رقم 3 شیرپلانگو 20 رقم 4 اکای تیمور رقم 4 شیرپلانگو 20 رقم 5 شیرپلانگو 21 رقم 6 او 32 رقم 7 21 رقم 1 11 رقم 2 21 وارد جزیر کرده رقم 6 و 32 او شواکه را میگه میره داشت باشه رقم 7 اکای پرویز او شواکه بچه یک نمو رو یا سخت از اون برخوردار بود نارد بینو شروع نه او میگه شیرپلانگو ای نره به زنده باشه کجای ما بریم داشتی او
دل دبوله تریزا تریزا رزا رزا کس عباره که صدوله مو گیرید 1800 و 800 بریزا انا شعر انا مضمون انا شعر انا مضمون شده خب میره شعر نه او شاعرین میره شعرانگو سه تخمش میکنه شعر نه رقم 5 رقم 7 میرم دل دبوله تریزا تریزا رزا رزا کس اینو نوت کنه خوش میجاش بریزا دل دبوله بوم توی دورا میره شعرانگو اکای بویمرود او شیدی اکای فخردین شعرپرنگ 1200 دیگر و شعرینال اکای پرویز 900 داشتی رقم زد 2700 میشه میمونه 2500 دیگه شه بچا داداش اکای فولمور میمونه 200 دیگه داخل ما میره شعرینا داش بورشی رقم 3 رقم 7 رقم 7 شعرپرنگو 10 رقم 1 رقم 1 شعرپرنگو 20 رقم 2 شعرپرنگو 21 رقم 3 رقم 3 شعرپرنگو 21 رقم 4 شعرپرنگو 12 رقم 5 شعرپرنگو 11 رقم 6 شعرپرنگو 21 اکاجون ورادرو مرحمت ورا میدونه شعرپرنگو 200 ورا شعر نه اکاجون 200 روبه 7 نشون رقم 3 میره شعرپرنگو شعر نه ورا میدونه اکا همین دیگه لوبوی بریم تمام کامیجون اکا ورا شعرپرنگو رقم 2 3 6 اکای حمید رقمی یک گفتم بدرونم های درو واردی اکای پرویز اکای رقم درو فخاف اکای فخردین رقمی 7 همه درو وارده اکای تیمور رقمی 4 اکای تیمور رقمی 4 اکای پرویز رقمی 5 بره شروع نه همه درو رقم شد ویگی یا ایدو 1200 روبل کجون Valla de sadrubuli aşırı palango. Benim daha şey borçlu. O şava. Au, nar kombinime. Beşer palango. Her kumoro yol tam moro aklımın yol bekleyeyim. Şöyle bir kaçalım. Kablo takay kablo tak. Kaç parça şil. Bakılır. Opşiydi ta. Bakıdo. Oldu çan sada. Sarmal ya. Aval yakın üzerimize mi kere? Ha kişi şunu kere ne? Ya o bu bakıdo. O vasıta o kızlar var. Ya kandak bu bakın bakın kandak işte bunu. Böyle şöyle ne? رقم 2 خشن اول نشون داد رقم 3 میرسه بچه‌ها او شوا هر ما رو یاد کرد از اون برخوردار بود تو توانی دوستان رو گم نکن دوستانی مهربان ای شف انا گفت یکم زکات خیر برو بخیر بخوری ها زکات خرگم چی زکات خر اکه فخری رقم 7 درو و رقم 1000 او میمونه زکات خرگم بوج زکات خرگم چی اکه خولمورو شپانا رقم 1 درو و او میشه کجون اکای تیمور 700 دست ما دوش شیپانا میمونه 500 دیگه دکجون اکای رقم 5 درو اکای پاریس میمونه 2300 شه بچا ما تمورا نرسنیم شفا دیگه برا بگو چی تو گفت خاگون چه کسی میکنه دیگه اگر بخیر بگو چی شده میگو یا خودت کار کن شیپانا یک خاندار بخرم دهان شیرین کنیم میگن شیرین چه شکر ها اولش صرفه بریم شروع نه شانسمون براد اکای همیجون گفتمون که شیر باشه ها شیر اینا گفتمون که دستا داشتی دواره درواری او شیری بریم شیر اینا رقم 3 20 رقم 4 20 5 21
رقم 6 خاکی خنک. رقم 7 22. رقم 1 11. رقم 2 10. اکجان بول رقم 7 اکا 22 زده او شامگه من درش باشه رقم 1. اکای خود مروجون شیپالان پافتور اکجان پاس شده. اکای خود مرود اکای همیجون اکای فخردین شیپاشه اوش چاشر نه اوش چوا اکای فخردین اویگه اوش چوا اکای همیده میپوسی ای نارتون بینو شیپالان گو تمام اکای همیجون نشده باشن شیپالان پافتور رکت اکشنده. شما شده نه همه شما شیپالان گو میره شده نه تو تقسیمش بکنیم 7 رقم 1 میره او شما شده نه بگیم او زنده و شکل دبوله تریزا کس کارتای مونو سر پرو اکثر اکسوس بوده عزت کنه بر نکرده. اکای بویمرو نیست های اکای تیمور رقم 4 میگیری شیر بچه. اکای تیمور رقم 4 میگیری. دابودی پراسو رقم 4 میگیری. اکای فخردی شیر بچه 1000 داشتی رقم زد میره کجا میشه 2000 او میمونه فکرش 1200 بود. اکای پرویز 2300 داشتی 2100 دیگه کجا میمونه. اکای خولمرو رکت میکنه کجا با چی شش بازه او میگیرم تمام کجا دادم تا اما اکای همین رکت میکنه بوزه سر میکنیم. اکای تیمور شیپالان رقم 4 متر تا کجا میمونه. اکای تیمور رقم 4 متر داداش 500 رو بودو کجا میمونه 400 دیگه رقم دو بازی میره کام اکای رکت کنا sonra bir arkada nar tombinu şer palango şeroy nar au megen şeroy nar akay hamijon şer palang behruz behruz hop akay hamida pul şoma şer palang 500 roy kadar میمونه 300 او شر nar men şer palango darş borç nemesin şeroy nar darş borç nemesin بره شروع nar ay rakam 7 da be rakam 1 rakam 1 akajon pul domaz rakam 1 şer palango رقم 1 11 رقم 2 رقم 2 11 شیر پالانگو رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 او 30 اکای تیمور رقم 5 رقم 5 21 سالم چون شدی رقم 6 20 رقم 7 شیر پالانگو او خوک کنه اکاجانو بول رقم 4 اکا با 30 زدک او شامگه رقم 5 میشه پالانگو دارش بورش رقم میره رقمو شیر پالانگو او شام شما بله شروع نه شیر پالانگو او شام شما های تمو رو یاد کن مو هوا خزر رو یاد شد بله شروع نه ای نارتون بینونه توی دورا ما با شما میفخریم شیر پالانگو بگیم که حلیفه و پیش من بابا میخواستم میگه که میگه برای من دخترا کو مردگی هم میگه نه که من همین دخترا تا نحقم میگه من بخدا رو بوی کش کنم میگه بله شروع نه رقم 14 رقم 5 میشه پالانگو
Oşava şerina oşava. Her kim oru yod kan muhakkak kadar oru yod kuru şerina. Berey. Akay Timur şey falan memnun akan nıhsa dizgar akacı çorsa. Akay Fakhreddin 1800 o od memnuna. Akay Paris 2000 saat dor akacı 1900 o od. Akay hami şey falan saat dizgar nıhsa şerina. Berey. Akay Punch. Akay şey falan go. Akay Punch. Au bistiyak. Akay Şaş. Akay Şaş. Bist. Akay Haf. Akay Haf şey falan go. Akay Haf. 22. Akay Yak. Akay Yak şey falan go. Pist. Akay 2. Akay 2. 22. Akay Sey şey falan go. Au da. Akay Çor şey falan go. Bistiyak. Akacano bu rakami hafta akaba bistiza o şamage benim dalası boşa rakami ya. Akay Fakhreddin şey falan o şu şama bistiza şaşırdı. Au mege şey falan go. Au gül da böyle avtomat ne falan tak. Iu. O salon nivel oy baba şöyle salon. Böyle şöyle ne? Beyruz var ha. Çan var şaka Beyruz. Akacano dedim bistiza vurmadı mı? Bese akacano bese. Şey falan go. Şöyle oyna. Rakami de 22 guftum mu boş kalamı. Akacano rakami haft katil rakami. Rakami bana duro marhamat haft du bana kara Şerpalango. Şerpalango bana müdürüne. Şerpalango bana rakami haft rakami 2. Bana duro marhamat akay Hamid rakami yak mege. Akay Hamid rakami yak. Akay Hamid rakami yak ki gir disarım digar akata meke Şerbaça. Verin. Akay da bana meke şakacı. Akay Hamid rakami 2 yak 2. Du da var ya kaçacak yak tabi durum. Akay şöyle şansım var ha. Şöyle kuru. Akay var sesadiye kaçıyor ima hozi şey parango. Soybu rakamına duruyor bana takacağım Fakhreddin şey var ha. Tamam akacağım. Akay Fakhreddin. Rakam şey. Soybu rakamı şaş pan çor. Akay Timur çor mega. Akay Timur rakam çor. Akay panc hiç şey girifta. Akacano rakam 65 soybu rakam 65 akay Parviz rakam şame duruşu bacha valla la nas dostlar Parviz 56 akay Parviz mardak burima ma inşallah ki var ma akay Parviz mardak benim nos padana sana mekeşuna nos mekeşuna kaçıyor sigara ben şöyle na au mekeşe parango şavakat mezun hazır haşlar boş ama durma şey parango ama durma ben şöyle na o ya ama diğer ka şahriyoş sabah akacano ahison lagam kazanca bozna kalesa historio aynı salon bugün mesela aynı best kuli Tojikistan da hamaton salon burası şey falan go میگه یا ترینکر دو آدم ترینکر کسی برا سالن تو یا برا بعد هدایش نه علاج دیگه با من شروع نه رقم 7 خشن نشونه رقم 1 میشه پلانگو او شوا هر کی مورو از تو جدا میکنه جان زندگیش رو خونه خراب میکنه akay Timur رقم 4 درو وارد شه پلان میمونه akay ما 600 od akay Fakhreddin رقم
چند شد رو؟ 3 شد رو ولی کجایی من میمونم کجایی 1600 دیگه شه بچه 1800 دوری. انا اکای همید رقمی اکای همیدون 200 دیگه رکت تکشه بچه. اکای پاریس 5 شد رو وارد کجایی میمونم 1300 دیگه. بله. 1900 دوری 1300 میمونم. شاید پانلانگو کنم اکای همیدش داد میکنیم. Ganda yok beni yok pardon. بله. نه اکای پرواز ما فرخورده است من حسوری میشه بچه‌ها. ما حساب میشه اکای همیجون شه بچه رکت هم میکنه 100 دیگه نمیرسه اکای ما. شری نه. چی واسه میره؟ بریم روی. چالی. اکای عزیز شه بچه اگه زکات نکنه اکای مرده میشه اینا. اکای او این اکای پول شما شه بچه میمونه 300 دیگه‌اش. یا بردیگه اکای فهمیدی رقم 300 رو یکیم 1000 میمونه. اکای تیمور رقم 4 رو 300 دیگه میمونه. اکای پاریس 5 شد رو اکای 1300 میمونه. اکای همید اکای تیمور 4 رو میمونه 600 دیگه. میشه پرانگو اکای همید رقم 1300 دیگه شد. میشه پرانگو اکای همید جون پول دومات شدیم رو 5 میگیره. اکای جون شدی اکای جون خوشا شه پران در رقم 100 رقم صاحبش نگیره اکای جون ما. میشه رو در رقم 1 شیر پرانگو رقم 1 شده 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 اکای تیمور خوکی خنک دا رقم 5 اکای پاریز بافکر 22 او رقم 6 10 رقم 7 11 اکای جونو بور رقم 5 رقم با 22 او شامل شه پرانگو من دار جای رقم 6 اکای پاریز اکای بافکر او شاشه باشه 1800 رو بشه اینا او شوا های همین خیلی یعنی اکاستا قربین مولا از باشه باشه پیش گفتو این شغل خفت نجابجا بخش اطرافی مو براتش اکوش اکای امیلیون ساعت کویدا شه فلان سامی گلانی خیلی زیخناک توره اکاجونی ما در کام ساعت کام این خیلی چیزو بشه فلان متوجه فهمید تمام میفهمید تازه رحمت که کامو فهمیدی زنده وشه فلان مرحمت کم وقت در کانال بوده کنه کانال دا بود بوده افسر کجا بوده و چه بگیرم بیستم بله شروع نار همین قضیه که میتونم بگم سر باید برو کنش شما روی خنی که من بینی اون میگم خونتا بودی شاید پالانگو رقم 7 برای کدای 7 برای کدای انا که هیچ تاری شد ای وارا بود شدم رقم 5 زده بلاد سرم پاک رو وقت دو گفت اما که پرویز یا نوز بکن جدا گفت اگر پرویز جدا یا نوز بکن بله شروع نه را بورگه تقسیم شد میتونم رقم 5 رقم 6 میشه شروع نه ولی من میگم اونا شما مردم ایسوکتوی وارا کرده میشه خیلی وارا شد اگه پرویز جون وقت دو قدام داره وطن نستش نموشد
Акай Тимур Шойпалан 600 дошт 1500 од. Акай Фахриддин Аким 1000 дошт 1300 од. Акай Парвиз 1300 дошт картат зад. 1300 плюс 1800. 3100 мешди уншура. 1300 плюс 1800. 3100 дошт акаҷо мемонад 2900 од. Акай Ҳомид Шойпалан ду рақам доймонад дига шеридан. Мерем рақамои шаша мекунем. Рақами 6 Шойпаланго. Да, ау бегем. Рақами 7. Рақами 7 Шойпаланго 20. Рақами 1. Рақами 1 Шойпаланго. Ау 22. Рақами 2. Рақами 2 21. Рақами 3. Рақами 3 20. Рақами 4. Рақами 4 ау 31. Рақами 5 Шойпаланго 20. Академа бу рақами 4 ака ошам мегем ба 31 зада гилда боле бом. Рақами 31 гумат. Рақами 5 мере Шойпаланго ошам мегем акара. Акай Фахриддин Шойпалан чиқа ки даст ҷан ҳамун гирефтан ика ки тотамони дукон бум накунда. Эй нарком бинем Шойпаланго, эй нарком бинем, эй. Мере шерои нар, эй нарком бинем. Кони Темурро айма бихаб. Чиқа акай кони Темурро айма бихаб. Темур худш пул дора чай бача. Бале шайтон зада чай ҳафта мега камон. Конта ай Парвиз бигирим акаҷон. ها داورا تمام ای دکتر می نوشتم که دکتر پرویز می نوشته که بچه به یکم شیعه کجانی ما تمام حالا کجانی ما رقم 14 رقم 5 می ای دکتر می نوشته که اختا می نوشتم که اختا پرویز می نوشته که چیکار شه بچه میشه چرا نه بریم شیپالانگو اکای تیمور شیپالان 500 داشت کازا 1100 بشه یکم کد پول تامین نوشته کردم اکای Фахриддин ҷон 1100 дигар меонад хаҷони ман. Акай Парвиз 2900 дошти се рақам тамин нӯшта ки мудофаи сади ӯ акай гуфтагӣ та мемонад 2600 од. Акай Ҳомид Шойпалан як бор рақам метавонад минуси сади акаҷон. Акай Ҳомид ҳаминҷа даште бача. Тамом минусиш кардам акаҷон. Акай Парвиз минусиш идоф минусиш накардаму ана айти минусиш кардам идофаша. Акай Ҳомиҷон ҳамин даста наёмад акаҷони ман бо минуси сади акаҷон садига парту 100 парту шевача ҳамин даста акай Ҳомид бахшенема як бурда зади бахду инам аввал як бурда тамом тамом акай Парвиҷон окей боша окей кела Au mega şerina au az qari gelisiya to avcizuhal kardam hamamuş kilose getirohal merun jastam ziharak mandu acar Акай Ҳомид афрӯшома 500 мемонад Шойпаланго 400 ака эй нар комбинime мере шӯрӯи нар бозира ма намекунем акай 5 20 рақами 6 Шойпаланго мегем 21 рақами 7 20 рақами 1 Шойпаланго 21 рақами 2 21 рақами 3 10
رقم 4 خاکی خنک 20 اکاجان کارتان و باراشه 21 20 تا بازی بروریم این 11 یا 21 بوده 21 یا 20 تا ببریم اکای بارادرو مرحمت و صدرولی شیپانانگو بارا میدرید من شیپانانگو شروع نار ولی رقمی 6 رقمی 1 رقمی 3 میریم اکای تیمور رقمی 4 اکای فخردین 3 و 7 4 3 و 7 5 اکای پاریز درون اکای پاریز بسید که من 5 لبوی شما درون 1 2 3 4 5 7 من شیپانانگو کس میزنه آدم دوستان boş ver şöyle ben au میگه şöyle نه au رقم 6 نشون دیگه رقم 7 بریم من شیپانانگو او شاکت میزنه حاضر بساله بود اولی دوستان رو گم مکن دوستان مهربان رو گم مکن در جهان به دوست بودن مشکلات ساکن کسان رو گم مکن دوستان در همین حدر نه من شروع نه نه کامل شیپانانگو او میگن شروع نه نه بورگا توش نمیکنه بود نشده بود من شروع نه رقم 7 کس میزنه 1200 اوش شیپانانگو با توانی دوستان رو گم مکن دوستانی مهربان رو گم مکن در جهان به دوست بودن مشکلات کسان رو میریم اکای فخردین 700 درو ولی اکای 1100 دوش میمونه 700 او یک خط است اینجا برو اکای تیمور رقم 4 درو وردیم میمونه اکای من 900 دیگه اکای پرویز رقم 5 درو ولی شیپانانگو میمونه 2400 دیگه من شیپانانگو کس میزنه او شوا رقم 7 رقم 7 شیپانانگو 21 رقم 1 11 رقم 2 سیکم بخم سرادا رقم 2 10 رقم 3 خاک خنک 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 شیپانانگو رقم 6 10 اکاجانو 21 داریم 10 های بازی میبریم 11 های بازی میبریم 20 های بازی میبریم یه های بازی میبریم یه های بازی میبریم اکو برادرم مرحمه 600 روی برا اکوی برادرو شیپانانگوی برادرو برادرو مرحمه شیپانانگو وارش رقمی 7 رقمی 4 حمید اکای حمید 600 روی میگه هر شدرو اکای حمید 1 2 اکوی برادرو شیپانانگو اکای پرویز رقم 600 روی برا نمیدونی اکا جون اکای پرویز چانسون دارو اکای پرویز خود 2400 داره اکا جون 2400 سه پاس میشه پاس اکای فخرین جون
فخری خونده ورا. تمام سپاس ورا. تمام فهمیدم که فخری جون. سلام دا بگی. سه را دادم دکای شدی. اکای شدی راکت کشور بچه رقم 3 اخیده. 600 اکت کن. پرویز 56. بریم درسی. شیر پلنگو یک دوست یک میرم. اکای همید یک دو. اکای شدی 3. اکای پرویز 56. میره شیر پلنگو. اکای شدی جون. شیر پلنگ اکت کن رقم 7 شده رقم 1 بریم. بگی دیگه شیر پلنگو بگی دیگه. او ای بارم خدای تو زنه قد بود. او شروع نه. من شیر پلنگو 3 تقسیمش میکنم. هاپا هاپا هاپا. رقم 1 بریم. 7 نشون دیگه شیر بچه که رقم 1 بریم. میریم شیر پلنگو. اکای همید شیر پلنگ 400 دوری. راکت که شیر بچه 800 دیگه راکت هم میکنی شیرینار. اکای سلیم سلام علیکم شیر بچه. میریم. اکای شدی شیر بچه راکت اکای همید شیر بچه 800 دیگه میشه راکت هم میکنی. اکای شدی جویدون برات برومد. بله جویدون میبره شیر پلنگو نام میدن وقت هست. میریم اکای فخری اکای پرویز 5 6 درو وارد 2400 داشتی. 2400 مینوسی 1200. 1200 دیگه میمونه کجون ما. اکای شدی جون. اکای همی جون روی که اکای شدی جون اکای تکرین. اکای بحری خوبون پاس 5 6 بوده. اکای بحر دینجو شیر پلنگ قربون اکای سالنجو شما لخجون. خولی شما بیت اکای شدی پول دو ماشه بچه اوش دم کجون ما. همه اکای وای راکت کن تمام. اکای همید. اکای همی جون اکای شدی جون پول دو ما. همه اکای دیگه اجداد میکنیم ویک بشه. 6 زاوی 1600 ویک بشه کجون ما. اکای همی جون شیر پلنگ 800 دیگه راکت میکنیم شیر بچه. ای بله. اکای همی شیر پلنگ. گفتی عبدالله بگی. نگذاشت اکای همی جون 800 رو بگه بگذار نگذاشت اکای شدی ما پوزی داشت که تمید. اکای همی جون شیر پلنگ سود نماد. پنج سلیمه بته رادنوی کنشقتی رادنوی 5 سلیمه بته. چه 5 سلیمه 5 سلیم که او خاکمان نمیشود 5 سلیم بته رادنوی او خاک جو پاس کرده گلیسته.
باز اکا وارد تو اکا بگذاره شیر بچه ها هاتم دومز اکا همیجان پل نگذار شیر بچه ها اکا همید شیر بچه پافتوری پاس بشه اکا جون بگم پاسش کنه اکا جون بوزه دوام تیم اکا تمام 5 دقیقه سری میتونم تمام اکا جون نموشه اکا همید شیر بچه کی جوشی شیر بچه 800 رو باید بکن دو خاکم اموار اکا همید شیر بچه نه این 5 دیگه که خشون خالیدگه نکه جو همین عیدلی بازی پروس پدرکه در کس مگه بتشاگر بزنه همین خیلی بافکرون اکا با دیگه اگه پلا وای پلا یا بودم دیگه شیر بچه هم دریم با که پاریس خیلی دیگه هدشه اکا جونو همه اکا همین بیار اکا می یک پاس میکنم اکا جونو یه لبو کسی دامون لبو کسی میتونم اکا همین پلا نگذاشته شیر بچه ها تمام اکا همین جون میجون شیر بچه شیرینه اکا بازینگاری با همین خودی خیلی اجازه خستم گلده بولوی آفتمان بله اکا جون پارت تابش خطر چک شا پارتو که بینیم اکا جون اینا اکا شدی پارتو پل جوما 2.31 داره اکاش 5 موجی ایجاد کردن زیاد شد اکا بحردینیان هاز کو بینش اکا جون اکا سما اکا اکا میگه ایجاد کنی اکا داگم میخ فخری خدا ایشا پول خو میبینیم دا ایشا پول خو میبینیم اکا فخری شری فلان گوی بخیر شریدان گام نه خوب اکا بحردینیان میس هم یکم هم میتا که دیگه همین اکا پولش کنیم ما سگم پرابلم از بیربانک شای میگیرم اخم یک دلار در اون راه خیلی یک $2 یکم خزامت میشه بچه‌ها در این دنیا تو را کام چوبوکه مزیشتر چوب جوبوکه چوبوکه کیرم چی با کام چوبوک یورم روزش روز شد اکای تیموجان اخی بگی بو برفتیم ده خد در اخوان گریست اگر پول نداره اخوان جوان چی اون حتی بینم نیسته پاس همین اخوان جانو نیستای اکای همی شیر بچه اخوان تا پاس میکنم اخوان جان اکا جونو رقم 2 دوباره خوله اینجا 600 روبل چیندگی تایورا کی میگیره اکا جونو برای 600 این کارتری که فقط چه کسی داره ها تمام اکا همینجان توگوله شه بچه رد نمیم اکای بحردین رقم دارم میتونم تا راکت اکا جون اکای همینجان توگوله شه بچه اکای بحردین شیر رقم دارم تا کو اکا جون رس که دارین این نورو راکت اکا
акаҷоно рақам як гона холия як камарабти акай шодӣ як додум то акай шодӣ рақам як додум та шебача додум та мегирмуш ракета ки шашта дигар рақам як се акай баҳридин мада парто чи мада парто рақами дира гитна бара пул парто акаҷони ма акай баҳридин ҷон акаҷони пул парто вир 3600 акай баҳридин биҷу шефалан часи парто 600 рубл акай баҳридин ҷон 600 рубл шебача вара 600 шега ина акай шодия пулуш омад ака пулу домад ҳам пул тез меояд акай шодӣ ошдем шефалан як киса ихта шерида ана аками акаи баҳридин парто тамом акай парвиза минус кадуму акай парвиза 1200 смодаги акаҷона акай гифтам як рақам дига акай баҳридин парто 5 та қатри 7 та правильно ина бачим тез парто тамешида акай ҳавиҷон خدا شرایط 400 دیگه داره کجا اگه دوازی پلاسو می جنگی دا و دوازی پلاسو می جنگی یکی بحرینم کارتاش وایرون چی او جای شپرانگو акайш мегӯяд ман пахтачинӣ мегӯям ки гуфтам гапам ин акай баҳридинам пулаш омад ошидем шерои нар мерен шерпаланго 1 2 3 4 5 та мерен шерпаланго каси мезана 3600 рубл ош шава ура мерен шерои нар рақами 1 ака омад рақами 1 акаи шодия рақами 1 шерпаланго 20 рақами 2 акай баҳридин рақами 2 20 рақами 3 акай рақами 3 акай шодия рақами 1 кисе мере рақами 2 акай баҳридин буд рақами 3 21 рақами 4 20 рақами 5 10 рақами 6 11 бача рақами 7 миёни ҳамаро ҳеч намешкан чи 20 акаҷоно бур рақами 3 ака ба 21 за ош шава 20 туғри ака ош шава ау шерпалан 3600 рубл ош шава шерпалан мерен даш боиша рақами 4 шава шери на ош шава мана бале акай шодиҷон шерпалан ош шава акай фахрин ту чона дуромади ман ҳайрон вақт будам буди рақами хиди задеу чобара буд мерен шерои на ош шава мегирем ҳар тимуро ё кар мо вақт будам буди акай шодиҷон ҳоли ҷои холӣ шерпалан нест акаҷон акай баҳридин парто пули ки мекава картат бой дод акаҷони ман картат бой дод рақами 3 зад акай шодӣ задеш акай тимур рақами 4 ҳама акай тимурҷон рақами 4 актай шебача мере шерои на 3 зад рақами 4 мере акай шодӣ шерпалан ракета тем акаҷон пултаё дар ҷаба он як бозӣ сарша бозӣ мекишед на мерем акай фахридин рақами 7 акай рақами 4 акай тимур 800 меона акай фахридин 500 меона акай парвиз 1000 од меона акай ҳомид шерпалан меона 200 рубли дигар тамом акаҷон бинавис акаҷон менем акай шодӣ шерпалан 3600 дорӣ дар ин ватсап ҳамин номро бинавис бигӯ ман шодиям акаҷон баъд дар комментария биё истод ки ман бупурсам ки одам тиро не менем шерпаланго рақами 4 акай баҳридин 100 рубли парто акай баҳридинҷо ҳоли бе рақами 4 10 рақами 5 шерпаланго 21 рақами 6 шерона
Au! سه تا دم اوشا شیپران. رقم 7 12 رقم 1 10 رقم 2 22 رقم 3 شیپرانگو خاکی خنده کاش 10 رئیس فهمت نمیشه. اکاجونو بور رقم 6 اوشا رقم با سه تا دم اوزا شیپران اوشا شوا. رقم 7 بری. ای ظرف و میلیمتری. Nere šerpanango ošao mege šereda. Akaj šedi mađo da vasa nani sakađo. Nere šereda. Bahdumuna son ganda bir faraşide onu şunu bula. Da falatı bir şort tutmuşlar da bir klişta. Akar bahar deyince o şey falan hol dava sadru garoke sadru tamam mesela jo خورشی میدونم تا şey بچا دوازی بالا درو وادم تا دوازی پراسر رقمون صاحب درو رقم 6 دا رقم 7 بری او میگه رقم دواره şey بچا ما زمین 3 دا şey بچا رقم 3 که شدی دا او چرا نه میری اکل تیمور میمونه şey falan 700 o اکل فدی şey falan میمونه şey falan 300 o اکل پرویز 5 6 اختم میمونه 1400 o اکل همین میمونه o باز بسم آخر رقم خالی میمونه بله رقمش 7 رقم 7 şey falan 22 رقم 1 رقم 1 20 چرا میرسیم تو سال باز میکنم رقم 2 21 رقم 3 رقم 3 şey falan go او خب کنه 21 رقم 4 رقم 4 22 بودی رقمی 3 زد که پرویز رقم 5 şey falan go بعد دیواره رقم 6 خیلی زدی رقم 5 20 رقم 6 رقم 5 20 رقم 6 میشه falan go 11 اکادیون بول رقمی وفکرین 7 تا که با 20 زدگه او شاوگه میریم 20 توری اکر او شاوگه şey falan go میرم رقم 1 şeyden o şava اکر سلام سلام علیکم شما چوکر اکادیون ما خونازار چوکر خونازار کیا بنی شروع نه o şava kaçmıyor ne اکر فهمیدو şey falan o şaşır ne au میگیم şey falan au میگیم او نهارت بیل مکای شدی پول تاوز به دواسا نزدی شه بچه سابشن شکل نیومد اکای شدی نیستی ما شدی من شد تمام اکاجون نوز بدونم اکاجون ما تمام اکاجون کارترا بکشون واتساپ بخونه دوشه بچه بریم رقمی 7 رقمی اکاجون شه falan go همین خیام تاک میرسیم ما اکا پول شرکت میکنیم بداو اکای شدی ما همین نمره 09 تا پارتموتا آخرش 09 های اکای شدی ما همین نمرهش آخرش 09 های در این پارتموت باز بسم میگم همین آدم خیلی نی این اکای شدی ما 3600 روش رو کردیم اکای شدی ما نه اکای شدی نم فامیل خیلی ختم میگم در کجون 3600 رقم تکرار شده بچه اگر bu vayna pırsa güzel. Yine akacağım ima pıl takzam da şey bachcha. Ben şerö nar dashi. شرو nar men dash borç au megen.
هر کی ما رو یاد کرد ما هم عقل داریم اون رو یاد کنیم. شیرپلنگ شعر و اینا میریم اکی سوکتو رقم 700 اگر تیمور شیرپلنگ 600 او اگر فخردین شیرپلنگ میمونه 700 او اگر پرویز میمونه 1200 دکه جون اگر حمید نیست رقم 2 یک که میگه اگر حمید پول پافتنا میتونه رقم 1 2 میتونه اگر بهروز همینجایی اول اگر اوشیرا ده همو اگر بهروز همینجایی اگر بهروز همینجا شه بچه‌ها اگر بهروز акаҷоно очилар хад шерпаланго одама бозӣ кардам шерпаланго одама бозӣ кардам акаҷоно ола ами хе мекунем он набоша акаи шодимат абра рафту якатакун одама бозӣ кардам шерпаланго шеро на шумо рақам доред акаҷоно ма одамо берақам наметавем бене шерпаланго акаи шодимат абра рафту ракатакун окей тамом акаи тимур рақами 4 рафта шерпаланг 600 доред дар дасти ма بریم اکه فخردین همین اکه فخردین 3 رقم داره این 2 رقم میگه با ما در رقم بتید این اکه میمونه 700 دیگر اکه پرویز 5 6 اکه اکه 1200 میمونه دیگر اکه شدی رقم یک داره میتونه اکه اکه تکشه کنم 1 2 3 4 5 6 7 بله شروع نه اما اکه اکه کما چی اوخه اکه شدیمات پیش رایتب دکه جانی ما باز خودش آتی خطا که جانی ما اکه شدی دورو راکت کردم میمونه اکه جانی مونه 800 دیگهش این معلوم خوب روی دستن چی بله شیرپلنگو رقمی 1 بله اکه جانی رقم 1 شیرپلنگو 11 رقم 2 شیرپلنگو رقم 3 شیرپلنگو او میگم 11 رقم 4 شیرپلنگو نر کمبین موخی ابری عصب خوشه 10 یک کش جو اختر رقم 5 10 رقم 6 شیرپلنگو او خیلی ایشان کارولک 20 رقم 7 12 اکاجونو بول رقم 2 اکا اوشامه اکا شدیما با 20 شیرپلنگو مانا من داش میشه رقم 3 نه تو ببین شیرپلنگو یا همه هانسی فهم خود رو مگه این چی شیرپلنگو همه هانسی فهم خود رو مگه این چی اکای سلیم چوکا اکای سلیم جون شما شیرپلنگ بریم رقم 2 اکای شد ما دو شیرپلنگ اوشو چوا بله اکای بحرالدین جون یه رقم دیگه خوریشان آواز تختم شیرپلنگ رقم 2 رقم 3 میره لوگو رقم خوریشان آواز تختم اکای که اینجا اوچیات خطر مقصد که مردم بخواه که شیرپلنگو بریم او میگه شروع نه اکای تیمور شیرپلنگ میمونه 500 دیگر اکای فخردین شیرپلنگ میمونه 500 دیگر اکای پرویز میمونه 1000 دیگر اکای شدی میمونه شیرپلنگ بوشه 1200 دیگر بریم رقم 2 رقم 3 رقم 3 شیرپلنگو او 31 رقم 4 20 رقم 5 11 اکای بحرالدین جون شیرپلنگ اجداد میکنه شیر نه 20 10 رقم 7 شیرپلنگو او 20 رقم 1 شیرپلنگو خوکی خنک 20 رقم 3 شیرنا 22 اکادونو بول رقم 3 اکل اوشام میگم با 31 زده میری دست روش رقم 4 اینجا چند بولای فرمودا میشه زد سه شو بدونم موقع او شواکه فخردین شده چه بریم رقم 3 رقم فخردین جو خود داره بچا بله اکه اوشام میگه شروع اینا اوشام
نه میگل دا بوله تریزا کس کارتون ما سرش سر گوشی بریزا شیر پلنگو گل دا بوله автомат میکنه تق اما شیر پلنگو میره رقمی 13 رقمی 4 نار تو میدوشه نار ای شیر پلنگو شام مده اتونی دوستانی مهربان دوستان در جهان به دوست بودن اکای تیمور 400 میشه بچه اکای فخردین شیرپلنگ 500 داشت 900 میمونه اکای پروی شیرپلنگ میمونه 800 دیگه اکای شوری شیرپلنگ میمونه 1000 دیگه میریم رقم 4 شیرپلنگ او 20 رقم 5 پلنگ او 11 رقم 6 22 رقم 7 او 10 رقم اونش او باره سهر 7000 به خدا tam jak taci اون شوبر سال 7000 خونده رقم 2 11 رقم 3 22 اکوی برادرو مرحمت 300 برات دوریم یا برات شفاک نمیوی خیلیگا برادرو مرحمت 300 برات اما چه بخون کنم سوی بجویرم یوردن مشاهده سر دیگر شیر پلنگو سورغو شرگوده رو زیر دیگه جا من شیروی نار شیر پلنگو وارش رقمی 6 رقمی 2 3 اکای شدی رقم 1 دشم دروارده اکای فخردین رقم 7 شم دروارده 1 2 7 5 4 سویدو 5 4 اکو رقم 5 4 سویبوش 5 کیه اکای تیمور 4 تا نمیدروری تیمور نمیتونه تیمور رقم 4 رقم 5 اکای پرویز رقم 5 دوار نداشته بچه اکای پرویز شیر پلنگو رقم 5 اکای پرویز اکای جون جواب تشه بچه بریم نه او میگیم او دوسته زبرو خشن چون دیگه رقم 6 بس یعنی ای 7 بریم اکای پرویز شیر پلنگ رقم 5 دواره سی تقریبا نمیدونی اکای جون اکای بحردین جون حوز اما اکای دواره نداره دخیز میتوشه اکای پرویز شیر پلنگ شیری نه ای بلا دیگه دستو مخلوق شده اکای پرویز همون اکای جون برای اکای بحردین اکای برای میدونی اکای بحردین شیر پلنگ 300 برای میدونی برای اکای فخری 7 دروارگی پرویز 5 همون اکای 5 سوی بیشتر وارده اکای فخری اکای 5 دروارگی بده شیر پلنگو اکای 7 همه رقمش دوارگی شیر پلنگو همه رقمش دوارگی 1000 پیش کس میده او شود بین درس بردی کسا میتونی اکای تیمور رقم 4 درواری 100 میمونه اکای جون کی رو کنه شب اکای تیمور پردی اکای تیمور جون 400 داشت قطعی 900 400 داشتی ندارم 100 میمونه رکت رکدی 1000 دور اکای جون ما میریم اکای فخردین رقم 7 دروار شیر پلنگ میمونه 600 رو دیگه اکای پرویز رقم 5 دروار میمونه 500 رو دیگه اکای شوتی رقم 1 دروار 400 دیگه بزنید کدوم از او شیر پلنگو بریم رقم 7 اکای پرویز گیرتون تا رقم 7 گیرتون تا رقم 7 شیر پلنگو رقم 7 22 رقم اکای بحردین صاحبش گیرید رقم 1 20 رقم 2 10 رقم 3
20. رقم 4 شرپرنگو رقم 4 12. رقم 5 شروینا 11. رقم 6 شرپرنگو 20. اکاجون بود بود رقمی 7 اکا اوش را بگیم من دست بوشه رقم 1 اکای اکای فقط دیگه اوش را شرپرنگ او میگیم شرینا او میگیم من دست بوشه نارتون بینم نارتون بینم شرپرنگو نارتون بینم اکاجونه ما این ناروی اوش را شرینا اوش را هر کی مورو یاد کرد ماه اکل داره مورو یاد میکنه شرپرنگو آره این چسب بسازیم خیلی اکا توجیکستان میشه اینترنتش Ben şöyle رقم 7 رقم 1 ببین به اوشا شرپرنگ این نارتون بینم دل دا بوری تریزا کسی همون قطعه خیلی 1800 بریزا بره شرپرنگو اکای تیمور شرپرنگ میمونه 900 او اکای فخردین 600 داشته میمونه 2200 اکا جون به توبه 10400 میشه 10200 بار اکا جون 2200 گلیم اکا جون اکای پاروی شرپرنگ میمونه 300 دیگه اکای شدی شرپرنگ میمونه 200 دیگه بریم شروع نه رقم 1 رقم 1 شرپرنگو او 20 رقم 2 رقم 2 شرپرنگو 21 رقم 3 12 رقم 4 21 رقم 5 شرپرنگو او 21 رقم 6 شرپرنگو 20 رقم 7 شرپرنگو 20 رقم kartlar uğraş 21 میمونه اکای وارادور شرپرنگو فضلی مرحمت وارا شرپرنگو فضلی وارا میدوره اکای فخری همین هر رقم شما میدورم وارا شرپرنگو رقم 2 رقم 4 رقم 5 اکای فخری شرپرنگ وارا هفت اکای فخری 3 و 7 درو واردای 3 و 7 یک شش گلیمون یکی بود اکای شدی یک ترندوری اکای شدی اقتصادی اکاجون میرسه پولت اکای شدی رقم درو واردای رقم 6 اکای پاروی رقم 6 دوباره نمیدونه شه بچا اوکی اکای پاروی شه بچا رقم 6 نمیدونه دوباره اکای پاروی رقم 6 نمیدونه شه بچا اکای پاروی جونتا اگر میتونم شاید جونتا که رقم میدونی شونه رقم شونه درو اکا رقم درو رقم 6 درو وارد کنم گیری توشه شرپرنگو گیری توشه کلیمه بریم شروع نه دال شده اوش شاپه کسی میزه شروع نه ای نرتون بیدون شروع نرتون بیدون شرپرنگو آماده خشانی نوری دیدد آی سر شروع نه بریم شرپرنگو تقسیمش بکن شروع نه رقم نیشونه رقم سمه شرپرنگو اوش شوا گل دا بوله ریزا کسی او خطا میتن حضور دفعه اثر گوش بریزا گل دا بوله افراد اصلا تخت بریم اکاجونو اکای پارویز اکای 5 بریم اکای تیمور شرپرنگ 4 دواره اکای فخرین 3 و 7 دروار 1800 اوش اکای شدی رقمی جک دروار میمونه اوش اکای پارویز اکای 5 دروار میمونه 100 رو دیگهش بریم شرپرنگو یک دو سه چو
یا برگه که فخردین تایسون شدم شورتون شدم بله پالانگو رقم 3 پس بدم 1200 روش ای حالا اکای شدی جون یک ده طرف دش خرج دواره بشه بچا دش خرج دواره بود اکا جون ما دو دواره بود یک گیرتی شدینا رقم 3 پالانگو او دا رقم 4 پالانگو دا رقم 5 پالانگو 20 رقم 6 پالانگو 21 رقم 7 پالانگو او 22 رقم 1 پالانگو او 22 رقم 3 خیلی رقم 2 خیلی رقم 2 پالانگو او خوب خیلی 21 اکو برادر مرحمت برام میدونین 600 روبلی انا بو وای 600 روبلا چی دوای 600 روبلا میدونه پالانگو بله پالانگو برای 600 روبلا برای رنگکی گرافتی پالانگو برای کده رقمی 7 نشون داره یک 7 نشون داره رقم یادونی اکاو برو 600 برا اکای فخرین کجی اکادونو پالانگو برا اکای تیمور برا نداره 600 اکادونی ما برا درو پالانگو او اکو 600 برا پالانگو اکای فخرین سه برا دوتا اکادونو رقم 3 دوباره درو وارده رقم سویبوی 2 اکای شدی رقم تنان دروری پالان اکادونو افروز ما پیش کنی شروع نه خون اکای تیمور پالان رقم دوباره نداری اکای پاردی شش بگیرم اکادونو ما رکت هم میکنی بچه 100 رو بدوری شش هم میگیرم اکای پاریز دا رقم 6 گیرتم اکای پاریز بدرو اکای شدی رقم درم میگیرتای 2 6 5 اکای پاریز رقم 4 اکای تیمور نمیگیری اکای تیمور پالان اکای تیمور دایدالش گیرتم دیگه تمام اکای میگه بگیشه رقم 4 میگیرم اکای تیمور رقم 4 پالانگو رقم 5 مخوله رقم 5 مخولی مون دوباره برای دربوله اکای پاریز تو خشش گیری اکای پاریز جون 500 دیگه رکت میکشه بالا اکای شودی پالان رقم درا گیری تکه 600 دیگه رکت کنه بله شروع نه پالانگو ای نه کن بیدون اکادمی من نه کن بیدون این شروع نه ای اوشتون شوا پالانگو اوشتون شوا اکای شودی پول شوا اکای پاریز داریم اکای پاریز 500 دیگه رکت میشه نه شما شروع نه اما شما پالانگو اکای شودی جون پول دو پالان پول دو اکای ما او میگه شروع نه او میگه پالانگو سه تقسیمش بکشه پالانگو خیلی میگم پول پیدا کنم کیه بله پالانگو رقمی 7 نشون رو یکون 7 شده رقم یک میشه پالانگو اکو رقم 5 خولیه رقم 5 خولیه پالانگو بیگ میشه 3000 بود پالانگو رقم 5 خولیه هیچ کنه نگیرتیش کنم بریم 1 2 3 پالانگو رقم 5 خولیه بریم شروع نار این نار تو میبینی اکای فخری رقم 3 درو وارد اکای میمونه 1200 اوش اکای پاریز رقم 6 درو وارد او اگانی بله اکای پاریز فقط اکای پاریز جون همین نظر 500 گذار رو 500 رو گذاشت اکای همین جون 500 رو گذاشت که برای چی گذار شه بچه ها برای اکای پاریز
اکه همین 500 رو گذاشت. اکه همین برای چی پول گذاشت میشه بچه؟ اکه بهره‌دین روز میرسیم. اکه فخردین رقم میشه گرفتای. اکه شدی 600 دلار اکه آوش نمیشه falan. اکه تیمور رقم çok şey falan üniversitesi دیگه. اکه پرویز رقم 6 falan. پول نمیرسه 500 دیگه. اکه همین 500 برای اون او چقدر بگیریم اکه همینجا. اکه بهره‌دین شو باز اکه های شد اکه 5 برای 600 دلار خالی بود هوی نگفتی. اکه پرویز شد falan ya o sabır şey بچه. Ya bu ne istiyoruz parçası çok iyi sakacı ma. اکه پرویز اکجون. او پرویز. فریدو برو فریدو برو. اکه پرویز 500 رو نمیرسه نه فهمیدم 500 رو نرسه چیکاری کنم؟ رقم 6000 ولی 500 رو نمیرسه. رو بهره‌دین چور میگیری وارد واقعا وارد فهمید. چور اکه تیمور خود تو بگی داشت فقط جون ما. آخه اکجون اول گفتی بگی دالشی اکجون وارد دالشی نمیشد پس میدن اکجون ما. اکه بهره‌دین رقم 5 دوباره میگیری. ای بخت تو هم اینترنت پیش کشید پلنگو شلو اینا. اکه پرویز شیرپلنگ 500 نمیرسه. اکه حمید برای چی پول پرسی شه بچه ها. o چی دارن چانسون 600 رو اکه بهره‌دین 600 رو بود. اکه حمید رقم 6 دوباره میدروری. اکه حمید اکه حمید 500 رو گذاشت. رقم 6 دوباره میدروری. این رقم 6 دوباره 600 رو میدروری اکه جون. میگیرم. اکه بهره‌دین جون 600 رو پارتو. رقم 5 اخذ 600 رو پارت اکه جون. اکه حمید رقم 5 میگیری. این رقم 6 اکه جون میگیری. دودم اکه تیمور دودم شورا اکه بهروز اکه میکنه. سلام علیکم محمد چی گپ بیو ما سلام رقم 4 5 گفتیسی 4 باشه. نیم تاریخ همونجا اکه تیمور نستگی فهم اول گفت دالشی بخون دالشی گفت ما گیریتمون گفت ما پاس بدیم فهمیدم. جین چقدر خوش اومدی فخردین خونه‌دار چقدر 5 نه کاشیدم میتونم شو میره واقعا فخردین جون فرق نداره اصلا نمیشونم شاکا جونو او اکه پاس کرده است پروسا میتونم میره واقعا فخردین اگه اونجوری پرابلمش نیست. اکه بهره‌دین 100 رو بول نه 600 رو بول 100 رو دوری در دست من 500 دیگه رکت کن. او 5 هم اکه پاس 5 هم پاس واسه اکه فخردین جون 6 بود 5 هم پاس ای 5 مخی 6 چور کیو چون odamın ریختگی های وارا 600 اکه بهره‌دین رقم شو دادیم تا اکه حمید شیبچه اوز مرا فهمیدی اکه حمید این وقت وارا بعد میبینم که این گشتاد میکنه برای میشه 300 400 بود. اکه پاریس پاس کردم اکه بار وقت پاس نمیگه شیبچه او پاس گفتیشه پاس شیبچه پاس اوخه اکادونو پلانا پارتن باشه که فون شیبچه ای خیما اینجا نیستم جون. بچه‌ها اکه بهره‌دین پول دو ما رقم 4 داخل دادیم اکه بهره‌دین بچه‌ها جنس لطیف اکه بهره‌دین رقم 4 جنس لطیف زنده رقم 6 اکه حمید همینجا دایی اکه حمید شد اول به صدر بلند سانشه پروسا وارش دیگه اکه حمید
بخدا رقمش پاس کنه میشه و با مگه مثلا کارت بکشه اکای امید پس فهمید اکای پاریس فهمید پس شیر بچه ها اکای همین بگم تونجا های سو زراجین کی بوده بو اکای بحردین گیریم تا تر کنی برای خوری نصف توش نکنه اکای جونو همین شما روزین کی اکای جونو شما روزین کی بخوام نگم شو خیلی نمیشه سنتش نکرد اکای جون شما روزین که من همین نه اثر نشوریده رقم ششه بو اینا کنم درسی برام یا اثر بکشم سه پلنگو اثر بکش اما آخه برو دا نگفتم اکای هم پرویز یا برو بیکا کمر پرهو همین نظرم ای پرویز نمیگم اخه پاریس پس چالو پس گفته اوخه اول برو بو بخونه کجون نه پس سر دو بار پاس دو بار اوخه دو بار نه پاس با کجونی ما اوخه حواس پس گفته بو پرسید اوخه از دو حساب میشه بو شما میفهمید تمام برا رقم چند کوله بگو شما نمیدونید اکجونه برادرو هیچ کنه نداره رقم شش همون اول فولیات اوه اکای حمید نه اوز نمیفهمی شش اکای حمید شش ایت تمام شش هم باید بودی اثر میکشن میریم دارسی اکای حمید رقم شش همه تو تا پانسا روی کگی تا دیگر روی کشه بچه ها بیا بشتر تو بچه شما بکشه گرم بازی کنه خوبی بکنی باید چون بکنی امید نه آفیستی های لوزی تمام اکا جانو تمام اکا امید پانسا روی کرده اکا جان روی کشه پرنگ سر دیگه برشه پرنگو کس میده او شوای اکا میاد چون پنج مخوله علیکی این پنج پدنها کنه چی لطیف نمیگیری 50 یا بارا مدر 500 بولا یک دو سه برشه پرنگو ای فخری رقم 100 رو والا کجا میاد 600 رو دیگه 5 گیر گفته کی ای اون نام میگه اکای که اونجا ده کایشه بچا اکای پرویز رقمی شش پاس هست در جوش دو اکای احمد احدا اکای احدا اکای شودی رقم درا گیری تا کجونی ما اکای تکلا کجونی ما فکر کنم که کمیون بیا وقت شه بچا حالا وهاش رقم یک ها كيف فاكرين تلفون ببینم بزاش وی کوکتا ای بچه مرا ای بچه این با چایش کفه افتادم خوی دوری میاد چه دکتر دو تو زنگی وقت دو نشه پلنگو اکای شدی پروش مونده نشه پلنگو اکای فخر رقم سنگ اکای شدی رقمی درا گیرسته بود اکای بحریدین رقمی چورا گریب اکای احاد رقمی شش یک دو سه چهار پنج شش نشه پلنگو اکای فخری 600 نمونه اکای شدی او شیر پلنگ اکای بحریدین او شیریم اکای احاد ترکه تکری سر دیگه او میشه شیر پلنگ که فقط چند را خمسه. 800 داشتم اکای فخری 800 داشت کجا 1200 داشت کارت زده بود کجا ما 1200 داشت کجا ما خیلی اکای فخریدین برای 600 درگوله ایسو کجا 1200 داشت کجا میمونه 600 دیگه برای 400 درگوله نیست بکفونی کجا بکفون شما ده کوی ما کفون ها قسم کفون اکای فخریدین شیپارا 600 میمونه اکای شودی رقم 2 شیپارا 600 پارس او میشی اکای بحردین شیپارا پول دومدگی کجا ما او شده کجا اکای احد او شده کجا ما چند کار پاس دادم چه بکفون ایا اول بیام میذارم اما اکای نامه داکس پاس پارتو او پارتو تا اینا دو میشه اکای همیزو دست با 400 دیگه نمیشه بچا بکفون شو ایا او
акаҷоно ҳамада бурбурия рақами як рақами як 11 рақами 2 рақами 2 ако 21 рақами 2 21 рақами 3 рақами 3 ако 20 рақами 4 рақами 4 Кешкин даста. сета каро рақами 6 рақами 6 22 Кешкин даста. ҳа Даста кешкин. пеш кадесан нашавад болои камера бармака Пеш болоне пеш дестан. хоин амиқа пеш мешака рақами 3 рақами 7 21 акаҷоно бурди рақами 5 ба сета каро зада акаро шоа меге мерем ай рақами 5 акаро шоа меге мерем ай рақами 5 ҳама каса акаро шоа мегем инси латиф ҳаматуна табрик мекунам 1 2 3 ака рақамои 5 ҳаматунда бурбури акои ма пас соҳиб соҳиб гартуна дунум шерпаланго гартуна акай холазар холи ҳаст не акаҷоз холеса шебачо оча дабрайс хошерина акай холи дастан биги акай ҳаматунда Акай бурбури чанд раҷа? шерпаланго 1 4 1 2 4 темун ракади чортим акай тимур шерпанан рақам як ду пас кан акай шуди паси ҳамун худа брат соз будӣ акай шуди ҷома дар ҷай акай шуди паси шербача пас акаҷон пас боши ош даги шербача зинда боша акаҷон хушома шерина шон гирмадан ой бевая акай баҳриддин ҳамҷада шербача бо акаҷон ман худам кашида буду шерпарам кафонданаш фарқи чи шерина акаун тақдири кадоимда бош ман худам кашида будум ман канта сару то безем хо хеса бушдаштим акаҷон бахдона акай баҳриддин рақам як ду мохолия шербача мегириша рақам 4 задам акай баҳриддин буд акай шодиҷон не фаҳмди шерпалан мегум ки ман худам кашида будам ака картоҳора худам кашидум худам исоб китобтон кардам ман хезм ҳамин бародара гуфтам ки бародарҷон ҳамин кар букшо акай ҳамиҷон шерпалан оч чирада шерои на шерпалан оч чирад қатимали шерпалан го бе ягон хафагӣ Акай Тимур 1 4 акаҷон бум очина дорум бро бутуш акай Акай Тимур рақам надошт. дора акай тимур 4 дора басай шохӣ Вайш кям. акай баҳриддин очина на бузӣ Ҳамун бугу акаҷон. о гуфтеса ҳамура фаҳмудеса акай баҳриддин як дум холая ҳар душанбе гири як мегири акаҷон акай холазар акай икромҷоз акам акай баҳриддин ашебаҷа кон чиҷо мета акай баҳриҷон яки холӣ биё мерем акай баҳриддин акам як холӣ мега акай баҳриддин рақам як холӣ шерпалан ҳама акай шодиҷон ҳозир худам мо мешинем акаҷон акай баҳриддин рақам як ду агирис рақам як агириса чанд се бор зада буд мемор 2900 шербача рақами ду метавон акай икром шербача рақами ду ахта акаҷони ма шерпалан нард бину роҳӣ мекунад акаҷон акай шодиҷон шери нари акаҷон акай икром рақами ду ахта ракета кун туғри акай шодиҷон 100% шери нар гап нест акай шодиҷон зинда бош акай шодӣ шерпалан акай икром шерпалан ракета мекунем
Uçumu. Akay Hamijon Şerpalan, Şeri Nar. Hoz hami بعد Akay İkram Khiti Şerbaça, Şeri Nar guftesan ki Akajon Şerpalan hamiyan şax tamet mozi. Zinda baş Akay Şodijon Şerpalan xuşon Akajon Xozingar soz Akajon. Au mege Şerpalan go au. Şayet. Akay İkram. همین بعد اکای اکرام اکای حمیدا اکای حمیجون تو 500 روبل دهینی برای روی کدام که اکا جون اکای اکرام شیرپالان رقم درا دو تا شیر نه رکت اکا جون ما ایسوکتو میکنیم میریم ایسوکتو بعد دیوارش دیگه نیستم نه کلام میمونی خطو کنگیم اکای تیمور شیرپالان میمونه 800 دیگه اکا جون ما اکای فخردین شیرپالان 600 موندگی بوده رقم تمام دور شیرپالان 400 دیگه اکای پاروی شیرپالان او میشه رقم 5 اختار رقم 6 بکنی اکای بحریده اکای اکرام اکای خولنظر اکای حمید اکای حمید او چطور اکای حمید شیربچه رقم 6 مخوله میگیری شا اکای اکرام میگه رکت کم دا اون رو رکت کردن اکای حمید جون اکای اکرام وایس مثلا اکای حمید رقمی 6 دادم تا رقم 6 دادم تا شیربچه اکای حمید رقم 6 دادم تا کلام پول 400 دست ما داریم 300 دیگه اکای اکرام دیگه شیرپالانگا شروع نه دا او واتساپ دا او زیبربانگ رکت تنک نمره نه دا اینجا کامنتر دا زکلیپی ترگه و دا اینجا نویسگه کجا نو او دیگه ای دیگه جنس لطیف با پیش ما تو مفخرم جنس لطیف پا در چوی تو جی راست میگی همه کسای شو دو تا خودتون نشین همه کسا با پیش چی میگه اکای اکرام 400 روی کای شیربچه میمونه دیگه اوزا بارو دار رقم 5 رقم 5 اکو رقم 5 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 سه تا توز سه تا بورش خلیف اکا را او شما میگیم با سه تا توز داده اکا رقم 5 میریم اکا جان اوش چاوا رقم 4 با سه تا توز داده اکا را او شما میگیم میریم اما کسا چی میگی تا اکا؟ اکا خونازار چی گفته سی تا اکا؟ آوا چای باید چه اکا جون؟ اکا خونازار چیا نمیگیریم؟ تو اکا کایف که دستی چی که دستی اکا جون او چی را خطی اکا ایجادا آوا چه اکا 5 دنکی تا اون چه دوری اکا نخواهم خیلی مومگی اکا اکا او چی را تا ایجادا اکا جون odamı aka xeyla şido kirada işlerken aka başardı ama kali gamı oldu aka jun ve bak şida aka bahşiş aka aka badi ta aka begu odamı peş ayxıdı domada giden aka jun bahşiş da aka اکا جاگون جوی چیزش نیست اکا اجداد میکنی بو میگیریم تو تموم اکا با شرطه اکا جون اخوراد ممکنی اکا رقم 14 ده رقم 5 بریم اکا میجا اکا با کنم اگون کاس اگون کاس چی نیست اکا اکا بخیلی نومی چی سد پیش مو بگیری اکا اما ادامو رنگی خیلی چی دوران اکا جونی ما اکا تیمور 800 داشتی 700 داد میمونه اکا ما چی اکا؟ میگه کرونه میگیری کی میگه؟
کیف هم فایش نیکش خولنظر کیه که فخریدین که فخریدین اکای فخریدین 400 داری اکا در رقم داری 200 داری میمونه شیرپلان اکا ای پونی برامدگه اکای چی؟ نه با پاریز خزانه اکای پاریز برامدگه اکای بحریدین رقم 12900 داری اکا 10800 داری میمونه چون شوی سونا خدی کنی چون اینا اچو کنی اینا اکای تیمورا 800 داشتن بیا بخیر سوشو 1400 داری بگی پلوسش باشه دیگه شما ده هم کسو همه اکای همه تون بخشه که خولنظرم بگی کرده در اون کنید بزن در اونجا بخوام که نگمید با کرده نمیگیری اگر زبردست نگم چیزی نگو بگو در اونجا بینید در واتساپ من بزنید می واتساپ من شیر بچه ها برو بنویس ای بچه شما کور ندارین ای دیگه اکا جون است اول بابا کم ایگو یگان گپی بعد نگفتم اکا اینا میگه کرما نمیگیری ما کم جام خبا اینا باید بونگا پیتیای کرما نمیگیری اوخه همون اکا را با زبون خوب فهمونگی اوخه همون اکا با زبون خوب فهمون ما همون را گفته ما همه ده بو پیش همه خیسان گفتم که اکای خولنظر او چیت های شیر پلان شیری نار در اکام صدقا همین واتساپ من برو بنویس اکا جون اکای تیمور رقمی 4 اکا جون بخشش 800 داشتی رقم منزد اکا جون 1300 میمونه اکای فخردین شیرپلان 400 داشت 200 میمونه اکای پرویز اکا رقم 5 مخوله اکای بحریدین 2900 داشت 2800 میمونه اکای اکرم 500 اکای اکرم 300 داشت 200 دیگه میمونه اکای همی شیرپلان 400 داشت اکا جون 400 داشت میمونه 200 دیگه شیرینا میرین اما اکی شیرپلانگو رقم 5 مپاسه اکا جون رقم کی چونش کنم یا از چونش کنم اکا جونو رقم 5 مون اکا اکرون رقم 5 جمعیتون میره و 5 ده بوزه ما نکنیم اکا اکرون 5 جمع دادمود میمونه 100 رو بیلگه شیر بچه ها بریم 5 اکا پاریز رقم چند زده بکتی 4 رقم 4 زده بشه میره رقم 5 رقم 5 شیر پلنگو گاب نیست رقم تو بنایز دایم واسه میره و رقم 5 20 رقم 6 20 20 21 رقم 7 21 رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 رقم 4 او سه تواره شیر بچه او شوچه رقم 5 میریم اکای تیمور شیرپلان او شوچه شیرپلان او شوچه رقم زدگه شیر اینا میرین درسی برشی کات میده او شوچه بگو بخیری اکای کنجون شیرپلان سال دیگر گونگه اکای تک شیر بچه همون اکای خلیشو که ما او را نشناخت تو کی من تک جوشو کنم بله شروع نار دا بعد نیست سه توزه یکم چی تخیجو سه توزه 3 کرور بودم ها اینجا چو 3 والی 3 والی بودی؟ نه زدگی تو پیش این ما سه توزه دبا بیشتر کنید 50 سه توز خرید زدگی و شما میگوید دبا بیشتر کنید اکای تیموجون و ناوکتا دبا بیشتر کنید بچه 1300 داشتین 1500 داشتین که با کارت داد ولی رقم 14 رقم 5 میشه پلنگو او میگیم درسی بورشی رفتیم بعد اون چای بعد ما توی شاختش کردم این همون داموش تو اینجا بیشون اکای تیمور شیرپلان 1500 داشتی که 1300 داشت دوات که 1500 میشه کارت زد میمونه 2000 او اکای فخریدین شیرپلان او شدی اکای پرویز نیست های بودی اکای بحریدین شیرپلان 2700 میمونه اکای اکرون رکت اکا کسا دیگه
اکای همی شیپران صد دیگر نمونه شیر بچه ها چی میگه؟ آخه در اینجا برنسن وقتی های پلا اکای بحردین پاس میکنی شیر بچه ها اکای بحردین پاس میکنی چی بگی پاس کن تمام اکا جان خود تباره پاس کنه یعنی نیست خوش کنه اکای بحردین دوستان شیر بچه ها بروید گپ تمام بچه ها گپ تمام بوزه دوام ایت گپ تمام اکای اکرون شیر بچه ها رکت اک شیرینه اکای اکرون 700 رکت اکای 100 دوشت اکای جون ما میمونه 800 600 او شیر بچه ها میمونه اکای همینجا 100 میمونه اوه سلام علیکم علیکم سلام آنو هفت میره شیر پلنگو رقمی 4000 رقم پنج میره شیر پلنگو بوزه ما نمیکنیم رقم 5 دقیقه دادیم دقیقه رقم 5 سلام علیکم خونده ساکا جان بخون بحردین جان فهمیدون شیر بچه همین خود تبران رقم تل کنون رقم 5 شیر پلنگو 11 هیچ اکا نشناختم اکا جان رقم 6 رقم 6 شیر پلنگو 10 رقم 7 شیر پلنگو 22 رقم 1 شیر پلنگو 11 رقم 2 شیروینا او 21 رقم 3 شیر پلنگو او خوکی خنود رقم 4 شیر پلنگو 11 اکا جان بور رقمی 7 اکا با 20 او شامگه میره درس رقم 1 شیر پلنگو برین درسی اکا جان که در واتساپ ما نوشتیم برای پلوت این روز اکا جان در واتساپ نوشتیم شما رفتم میکنم اکای بحردین جان در کدام واتساپ نوشته بچه رقم یک میریم اکای بحردین جان 2-5 گل تمام اکای جان 2-5 گل میشه بچه اکای بحردین در کدام واتساپ نوشته اکای جان رقم 1 مخولی است بله اکای لایک از شه بچه چند میتی رقم 1 خولی هم بگین شه بچه بله شروع نه او میگیم شه پرنگو به اگون چیز مسترنده جدی نمیکنیم فقط خرسانی 37 گل کن تمام 37 گل میکنه شه پرنگ کی اکای بحردین 2700 اکای بحردین جو در واسه من نوشته نه چیکو نمیگه این اکای 2700 همش میگم پاس کردم اوه اکای اکرام میگه یک کنگی او اکای 9706 دیدم اکای جون راکت که شه بچا یک کلاک زدم هی شوری نه هم بیا اکا جون هم بالای زنی بگیر هم بالای میذاره شه بچو اکا جون ما اکای بحر جون شه پالا پول گذاشت رفت که اکا جون ما بری درس بورشی کبا رقم 7 رقم 1 میشه پلنگون 20 کنیم که 100 روبل اکا جون 100 روبل او اکا جون اوخیاگا پول میشه بچه دیگه اون در پایوان شای خامو کاروچ اکا جونو میره شه پلنگو اکوی اکا جون اکتا که ای بلا گل فروموش کردم بخدو همه گل گوی جامدن است چه فایسین گام دست شما شه پلنگو خیلی دو مردا گلش میکشیم اکای تیمور نه رقم 7 زدم اکای تیمور من 1900 او اکای فخردین او بود دیجا اکا جون ما اما 400 دیگر میمونه شه بچه اکای بحردین بازی برو ما رقم 1 اکای کرون 5 دو میمونه 400 دیگر اکای همی شه پلنگ میمونه او اکا جون رقم 1 مخولی است نه اکای کرون کچ اکای کرون رقم 1 هم بودم تا اکای کرون رقم 1 دادم تا شه بچه میمونه شه اینا 300 دیگر او بله شروع اینا رقم 1 رقم 1 10 رقم 2 20 رقم 3 شروع اینا خاکی خنک 11 رقم 4
21 رقم 5 رقم 5 20 حال ببینیم شرکت جان رقم 6 12 رقم 7 شیر پلنگو 11 شرکت جان بوز رقمی 4 رقم با 23 او شامگه شیر پلنگ همین دارش باشه رقمی 5 çok ya شرکت تیمور شیر پلنگ او شوا Aka میگه پول دوما نه اکا جان پول نمیاد اکا ولی 4 با 23 اکا پول نمیاد اکا 07 06 شیر پلنگ پول نمیاد شیر اینا صد دورم یا کوش مو پروش مو اکا همیجون در وقتی ورا 500 روی کای 400 مونده بود اکا جون مونده بود بعد درو واردم 300 مون اومدم اکا 200 مون 100 مون اوشی بو چ خرید کنم اکا جون ما اکا همیجون شیر فلان من شروع اینا اکا همیجون باید همین ورا 4 خود گذاشت 4 خود یگان باشه شیر فلان رقم نظر باشه پلان نظر که اگر 4 خود نگذاشتم 3 خود گذاشتم میگم خیر بو من خودم خیلی دو خود دیگه شکستم اکا همون بعد کم تا توریزم بخون اکا 22 اکا 20 تا کدام دو رقم 4 من 22 بود تو شیر بچه او گفتو رقم 4 زد دست بودم این چسب بدم کارتا میخ بوم بخشیش اکا جون اکا جون اولش کار نمیگن شیر پلنگ آخرش بخیر شوا رقم 14 رقم 5 اکا تیمور جون آخرش بخیر شوا به شیر پلنگ دارش بورچ کدام میذاره او شک شوا اکا تیمور 1900 داشت 2400 او اکا فخردین نه من گل بسای درسته کبرا اکا فخردین اکا بوری فیت خفوک شیر بچه اکا حمید 4 بونا باشه هو اکا فخردین شیر پلنگ 200 دیگه 2400 داشتی اکا اکرام شیر پلنگ 300 سه رقم دوباره 300 داشته 3 رقم دیگه دوباره اکا او میشه اکا جون ما اکا همی شیر پلنگ اکا جون بیا مطلب بگم هوز اکا 07 06 در اکا اکرام دیگه رقم اکا شیر بچه خودش ها داخل میتونم اکا پول نمیاد شیر در 600 گفتگی اکا همی دوباره در 500 روی کدی تو دابو 500 روی کدی بوده 500 1400 میمونه که برای 600 روبل من خستم در کدوم تا درجه 300 مونگی بود ما اومدیم اونجا 200 شدگه 200 بعد 200 100 شده که بعد 100 او ششه بچه 4 خود رفته که بعد دیوارا بریم شروع نه رقمی 7 رقم 5 نه بیان سخن انتناش کنه که رقم 5 یا برگا میریم 31 او شوا کدوم میزنه رقم 6 او 20 خفونه رقم 7 10 رقم 1 11 رقم 2 11 رقم 3 او 20 رقم 4 شیر پلنگو 12 اکا جانو بور رقم اکا دیتو کنیم اینجا 20 یک داریم من اینجا 31 جون رقم 5 با 31 او شوا شیر پلنگ 5 شیر اکا اکرام شیر بچه او شوا این اکا همی جون اکا همی نموش اکا همی جون شیر پلنگ این او اوش اکا جون چکا کنه شیر اینا در اکا ساکا یک پاس یک گیر اکا 07 06 رقم یک کدام شیر بچه راکت هم میکنه شیر اینا راکت هم میکنه بودی را ما نمیکنه شیر پلنگو میری دالشی او میکنه شیر اینا میری دالشی شیر پلنگو جینس لطیف رقم نمیگیری اکای 07 06 رقم یک کدام شیر بچه راکت شیر اینا میری شیر پلنگو چه تختمش میکنم رقم 15 رقم 6 بریم اوش شما میگیم بریم اکای تیمور شیر پلنگ رقم 4 رقم 2300 دیگه میمونه اکا جون
Akay Fakhriddin رقم 7 کجا میمونه شیرپلنگ د 100 او میشه کجا ما اکای اکرام رقم 5 دادم میگه شیرپلنگ 5 او بوده کجا ما میمونه 400 دیگه اکای حمید جان شیرپلنگ رقمش 70 میکنی اکای 0701 شیرپلنگ 0706 رقم یک گیت شیرپلنگ رقم شیرنا نمی‌سوزم نمیشه آن در کامنتاری هم خیلی کجا ما شیرپلنگ نیک تگازه کده انا یوتیوب چه کجا ما کی شیرپلنگ اکای همیجان خالی میکنیم شیر بچه ها یک کن دیگه گیت شیر دا پافتور کنیم پاس شیرپلنگ اکای 0706 شیر بچه رکت کن نه شیروی نه دالشی ولشی ها نه اصلا نه بریم اکای حمیدلو شیرپلنگ تنه نخم چنده مکن ششم اکای 500 دوما شیرپلنگ رقمش 400 دیگه میمونه اکای 0706 شیر بچه شیری نه رکت کن خرکا جونی ما شیرپلنگ اکجون رقم یک همه گیرو در اکای اکرام میتون شیر بچه ها میگه پافتورش کن او اکجون جویدون شیرپلنگ جویدون میبره شیرپلنگ باز یک کن در اکای اکرام میتونش شیرپلنگ 300 دیگه اکای اکرام میمونه کن بینیم چیگه میشه بعد در اکای 0706 اکای اکرام یک کن بتون تا رفتن شیرپلنگو رقم 6 او میگه میریم رقم 6 شیرپلنگو او 21 رقم 7 10 رقم 1 گیریم تا تکه رقم رقم 7 رقم 1 شیرپلنگو 21 رقم 2 شیرپلنگ او 20 خاکی خنو رقم 3 از اون 800 کیه میگه پارتو یا که بیروزا رقم 3 11 رقم 4 20 رقم 5 شیرپلنگو 21 اکایون bu رقم یک از 21 یا بوزی میبروریم ایشما بوزی میبروریم اکایون برادرو مرحمت صدی شیرپلنگو برام میدوریم اکای خرسان پل دوم اکایون ما اکای برادرو مرحمت وارا شیرپلنگو اکای شیرپلنگو با ما پولی پاس اکای فخردین جان اوش نگه کاکمو تمام اکجون شما شیرپلنگ زنده باشه اکجون خیلی از کتمو جنگ شیری نه زنده باشه اکجون ما شما شیری نه شما شیرپلنگ نمیشه برین شروع نه وارا دروهو نه پازار خورده می خیلی کمی خیلی اکای تیمور میگم من برای بدرم اکبرش شیرپلنگو رقمی 1 رقمی 6 رقمی 5 اکای تیمور رقمی 4 درو واردای شیرپلنگ رقمی 4 درو واردای انا اکای فخردین اکای از رقمی میگم اکای 0706 یک بار در اکجون رقم خوری شو میتونه تمایل اکجون ما رقم 2 3 7 دوباره 200 روبل خولی مرحمت کی میگه شیرپلنگو رقم 2 3 7 دوباره خولی ای اکای اکرام دوباره نمیدونی چه بچا
هیچ کنار داره دامی سک چور کسب که خوجرا شده شد من نمی نه اکجون اکای تیمور میگه چور هفتگی اکای عدل 796 نیاز اومد اکای اکرام داد اگه اکجون اکای اکرام داد اکای اکرام میگه رقم درگی اکجون رقم سمون اکای 3 4 7 تیمور اکای فخردین تیمور نشونده میگم اکای تیمور جون رقم 3 بتون تمام شما سوی باش گیرسه سام رقم ها فکر به هفت سال جوان که گیرید اکای تیمور گیرسون سیاه 3 هم میگم اکای تیمور 3 هم دادم تا شه بچا 4 7 3 اکای تیمور 4 7 3 گرفتی اکای اکرام رقم داره میشه پناگو 3 رقم اکای تیمور رقم نمیشه میشه او شواش بله درس بولشی او تمام اکای جونو او میگم فکرش 1200 رو میشه چلو نه درس بولشی میره دل تا بوله تمام اصلا تا بله چلو نه رقم 1 6 5 ملا کرده پناگو بله خب گفت زکات کردی من میدونم چی زکات کردی اما کوچولی چی زکات کردی اکای جونو دیوز محکمش چوش چه تو ساعت حساب کنم همین اکن وارا کنی شونو دا بود ای همین تلفن ay اکن چند کشته بودم ما رقم 6 اکن خوشا نشون داده شی پلنگو رقم 7 میره کدوم کس میزه 1200 روبل اوش شوا او میگه میریم دار باشی ولی ما با شما میفخر شی پلنگو من شروع دار اکای تیمور شی پلنگ 3 رقم دوباره میمونه رو 700 دیگه رقم میریم رقم دیگر اکای اکرام اکای اکرام میمونه 100 دیگه شی بچا کس میزنه او شاشه پلنگو میرم رقمی 6 دلار رقم 7 6 مارا بود افهم نکنیم 6 مارا بود 6 نشون داد رقم 1 میشه پلنگو 6 دوباره بود 1 6 5 دوباره بود جمعه چیرا نجمو مخجون ببین شروع نه رقم 7 20 رقم 1 22 او میگن شروع نه رقم 2 12 رقم 3 شیر پلنگو 21 رقم 4 شروع نه 20 رقم 5 شیر پلنگو 20 رقم 6 شروع نه او 30 اکر اوش هم میگن 30 رقم 6 بسیده اوش شواک رقم 6 کیه اکای اکرام نه اکای حمید اکای جون اوش شوا شیر باشه اوش شوا برن دارش باشید اکای اکرام جون شیر حمید اما شیر نر زیده باشه اکای جون اکای اکرام شیر فلان ساختار شیری نه ولی اکای حمید جون یک بار دادی 5 دو پاس نکردی 5 دو پاس نکردی اکای 0706 0706 شیر فلان رقم 5 دو مخوله کدام شده که 7 3 مون خوله شیر پلنگو رقمی 5 2 7 3 شیر پلنگو 3 رقم خولی مشروع نه 3 رقم خولی 4 رقم خولی ببین داشت شروع نه رقمی 6 داد رقمی 7 من شیر پلنگو او میگن زنده و سلامت بشه شیر
هر کی ما رو یاد کرد ما هم عقل داره ذره او رو یاد کنیم تا توانی دوستها رو گم نکن اکای ترینکا میمونه اکا جون میگه رقم 4 1600 آد تمام دارم میگیریم تا جون اکای کنسگی تمام اکای کنسگی تو نه اکو پاس تمام اکا گفت 3 4 7 فایما تمام اکا جون اکای تیمور رقم 3 4 7 1700 داشت اکا جون 3 رقم تمام میگم 1400 باشه بچا اکای فاصله بزرگ اکای اکران جون شیپالا رقم اگه سگم اکای اکران رقم 5 درا پاس کرده اکای همی شیپالا میمونه 300 دیگه رقم زد اکا جون 900 دیگه اکا جون 900 دیگه 07 رقم درا گرفت اکا جون راکت اکا جون اکای باهری رقم 5 میگیرید تو اکا جون راکت اکا اکای 0706 چه بچه خود افکر ما 200 روبل راکت اکا 100 روبل دیگه اکا جون ما انا بله اکا بحردین شه بچه راکت اکا جون ما رقمی 5 اکا جون راکت اکا بزرگ سر میکنیم یا 3 4 5 6 7 من شروع نار اما کسا خشون شیر پلنگو نارتون بینون شیر پلنگو نارتون بینون اکای باهردین 300 اومد به من 200 دیگر اکا جون من شیر پلنگو دارش بولشه رقمی 300 رقمی 6 زده بود رقمی 7 بخشش رقمی 7 رقمی 7 شیر پلنگو 22 محلی رقمی 1 رقمی 1 11 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 او 22 رقمی 6 رقمی 6 که 6 خاکی خنک 20 اکا جونو 22 دارم 22 و کوی برادر مرحمت 300 برام میدونیم کی برای 300 میدونم پاس پولی تا اکای کنجو شیرپالا شما شریدان هزار اول که اون تا کانال بودی کار شیرپالا شما دی من شیرپالانگو بالا شد برا درو یکم کس برا بدرو یا رقم 7 و 5 برا کده 7 کی بود اکای ترینکدگی شما شریدان زینه و شکجانی با شیرپالان اکادونو هیچ کنار داره ده هر تقسیم کنیم و بکشیم شده بچو اکای تیمور تقسیم کن کنیم و بکشیم کن خیلی بگوی میخوام آه 11 نیم سالش نمخدو اکای حمید میگه که رقمی یکا و چند سو دارو اکای حمید جان خود 900 رو بود داری رقم یکا برا بود دارو اکا جان یا ای دو بوزیده بگیری شا اکا جان رو بیام هر شونه میکشم شیر پلنگو اکای تیمون میگه بکش هر شونه میکشم شیروی نه رقم 6 7 5 دا 18 نکنین شیر پلنگو هیچ کنه سای 02 دو برا شیر پلنگو 7 5 دا این دو رفتیم اکای همین میگه دو برا اکای 9 میگه برا تموم شیر پلنگو برا شد 7 5 اکای 9706 میگه میدرون 300 برا میشه خجون رقم 2 برا دم درو واردای اکای همین رقم 1 هم درو واردای 2 1 اکای فایزین بولی رقم 3 هم درو واردای اکای جون شما اکای فایزین جو شما دی اکای فایزین بولی رقم 3 هم درو واردای 1 2 3 اکای جونو دوباره 4 6 یا شیر پلنگو اکای فایزین جو رقم میکنه شیر بچا اکو دوباره رقمی
حالی داریم 4-6 رو شیر پلنگو ها دو پاس کن اینا بود دو پاس کن چرا بگی سه گیری اوخه اکاجونو با بریم نمیگن شیر پلنگو رقماتون اکای 970 داره پاس کرده شیر بچه تل نمیداره تز بیرون ای سر اکاجون بنایسون پاس کرده شیر پلنگو والاش رقمی 5 رقمی 7 اکای تیمور تمام اکای تیمور چند رقم تا ورا میدروی شیر بچه اکای حمید رقم 1 شو میدرو واردای اکای حمید رقم 1 اکای تیمور شیر پلنگ چند رقم تا ورا میدروی ورا 300 روبلی آخه اکاجون آدمو دروماده استن شیر پلنگ رقم 1 دروماد اکای تیمور رقم 3 تا بتون دا گمودان اکای تیمور میگه کی 3 4 7 دا ورا میدرون تمام یا بول کردم اکای فایزلی جون دا اینجا اکاجون نرین تا بودگاه 5 7 دا ورا بود 3 اکا 3 4 درو واردای یا که اکا درو وارد دوشتون خولیاد اکای فایزلی جون اکا نمی اکای تیمور جون چی نفهمیدی شیر پلنگ کدوم رقمو تمام میگم دا ورا میدروی اکای تیمور جون ورا دا میدرو یا نه دروی پاسش بگو خاکا جونی ما شیر پلنگ یا برای ساعت بود که یک سوال زدم خونش کنم اکای تیمور جون شیر پلنگ افی تا پیش بگو همین ورا دا رقمو تا میدرو رقم جونی ما یونه شیر پلنگ شیری نه در رقم صدخا 3 و 4 8 اکا 8 نیست اوخی مرا بدرولی 3 و 4 7 ورا تمام 3 و 4 7 ورا دوشتون خولی بمونا اکای فایزلی جون شیر پلنگ اکای فایز اوخی نبودا پونش نه نویسی اکا جونی ما نه انویسی اکای فایزلی جون شیر اکای فایزلی زنجا اکا جون بله شیروی نه 5 7 ورا بود 6 کدوم رقم خولیمون 3 4 7 رقم 2 6 1 2 3 4 شده 7 خوش دوباره یکی اوه اکای فایزلی جون شیر پلنگ شیر نه سوی بود رقم 3 گرفته تو رقم 2 6 خولی کدوم شده که اکای فایزلی جون 2 6 بخاطر بگم ما چرا خیلی نخوب نزد کن اکای فایزلی جون کدوم رقم بگی چه بچه رقم 2 6 خولی اکای فایزلی جون اوه هفت شده ما من میاختم کدوم شده گیم باشه ای باید اگر اوه اکای فایزلی جون شیر پلنگ شیر نه رقم 2 6 مخوله اکا جون کدوم شده بتون تا اکای فایزلی جون جواب تشه بچه اکا شورگی تیارش کدوم اکای فایزلی جون شیر پلنگ رقمی 2 6 مخوله کدوم رقم بتون ششم میره شیر پلنگو رقم 1
درسته. من شیرپلنگو اکای فایزین گیریته رقمی ششا. من شروع نه. اکای ترینکاتیجی سه رقم درو ولی شیرپلنگ ات ترینکامی اکای تیمور. من اون اکاجون من 500 روبل دیگر اکاجون. ادی رقم درو بخش اکاجون اکاجون در بالا بود. اکاجون من میمونه 800 روبل شیربچا. اکای تیمور. رقمی یک اکای همید درو وارده. اکای همید شیرپلنگ میمونه تا اکاجون من انا 600 دیگر. اکای فایزین درو وارده رقمی ششا آشدین. من شیرپلنگو 1 2 3 4 5 6 правильно. من شروع نه کس بزنه رقمی حاضر اوش شوا. رقم یک شیرپلنگو او 20. رقم 3 شیرپلنگ 20. رقم 4 12. رقم 5 21. رقم 6 او 20. رقم 7 شیرپلنگو 22. اکاجون بو رقم 7 تا با 20 او شامگه من درس باشه رقم 1. اکاجون او شیرپلنگو این کارتایی که سه کارتا بین اکاجون ما نه کومبینو میاکای فایدینیا بازی پراسا میکشه بچا هفته باید رقم یک بینیم یک خود دیگه میکنیم هیچ کنه باشه بودا یا با خود میگه پاس میکنیم که نه ساعت هم 4 ساعت میشه پلنگو افکر بسته اکا اوجا کشی میشه اکا نه گل منسی اکا تیمور 800 داشت اکا میمونه 2000 او دکا جون اکا اکرام بازی برومانه پولیسی اکا همین شیرپلنگ رقم 6 اخته اکا جون میمونه 500 دیگر اکا 07 رقم 10 اخته او بشه اکا بحردین رقم 5 اخته میمونه اکا جون ما 100 دیگر من شیرپلنگو اما اکا میگین کدوم رقم خوله 3 4 7 12 6 12 2 12 5 12 1 2 3 4 5 6 اکا جون رقم یک مخوله 500 رو او اکا همینجا مثلا نگفتم 500 داشته بچه 600 داشته میرسید کم 500 رقم یک مخوله اکا جونو اکا استودیو سلام علیکم شه بچه اکا همین رقم یک حدود تکجون میمونه 400 دیگه شه بچه میریم رقم یک شیرپلنگو او 11 رقم 2 او 31 رقم 3 20 رقم 4 شیرپلنگو 11 رقم 5 شیرپلنگو 20 رقم 6 شیرپلنگو 22 رقم 7 شیرپلنگو خوکی خنه اکا بور رقم 2 اکا اوشامگه با 31 داره میرم رقمی 3 دکیا اکای اکای 07 نوشاجون شاید بچه تابریک میکنیم رقم زد اکا جونی ما نه شروع نه درس بوشی ولی اکای بحری جو پاسر مو اکای 900 اکای بحری جو خوب گیری نه شیرپلنگو رقم 3 او شاکدون داده نه درس بوش اکا جونو نه درسی اکای بحری او اکای 9 میمونه 500 روبل دیگر اکای همید میمونه شیرپلنگ در رقم 200 دیگر اکا جون گلی فراموش میکنه اکای ترینکاتینو اکای تیمون میمونه 1700 دیگه شه بچه میریم 1 2 3 4 5 6 7 اخر اکا جون گل میکشه مردم کیفالو میکنه شیرپلنگو همین خیلی کار
رقم 3 رقم 3 20 رقم 2 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 28 Arkadaşlar bu rakam yapıyor. Arka babisi o şama göre daha çok olsa rakam ya kefayeli bu. Ne bu çuval rakam pul rakam keser. Arka aziz. Ya böyle saat çok soğuk makam şakın. Şöyle parango ben daha şey rakam parango rakam şarkı pan bu rakayı şey çok ha. Akar Bahreddin. Akar Bahreddin jo pul rakam şey var. Kadın o rakam kolu ne sakacın mı? Akar Bahreddin jo. Akar şey rakam var. Rakam falan mı takılar rakam Bahreddin müzik ne? Ne şöyle ne? Daha rakam panza rakam şaşmıyor şöyle ne? Merin. Akay Hazor Sevşurha Timur Hazor Çorsa o memuna Akay Homi Şepana o şiri Akay Noha memuna Çorsa diğer şermaça Akay Bahardin Pansa diğer memuna Hacı Merin. Zinda başa Kajono Şepana o Gabado rakami Eblin Pansa rakami şaş benim Aul megi rakami şaş 22 rakami haf Şepanango Yoz Eda rakami yak 22 rakam 2 Au Akay homijon tu de rakam o şida kajon rakam 3 rakam 3 22 rakam 3 kajon çok yakın biz ya kez gol hiç demez rakam 2 orada rakam 5 biz akajon bu rakam 7 akar o şama göre daha bu şey rakam 3 شروع نه اکای همیجون رقم یک شش پختور اکاجون اکاجون شما خیلی پاد میکنید یا برات مود میشه زعفران گرین یه زعفران ترینکا هست فریز اکا ترینکا هست که تو خدا بسته توز خولکا بسته توز چه باشو بسته توز من دارشی او مگه اکا او شاش تبلیغ خب اکاجون پاستا باشی راکت میکشه بچه راکت میکشه نه بریم دارش باشی یه باشه شما این کلمه خوب نمیده شروع نه رقم این دیده رقم سه میشه پانگو نه شروع نه اکای 3 و 4 هفت میمونه 1100 اوش اکای همین اکای 07 06 میمونه 900 دیگه شه بچا اکای بهردین شه پنج میمونه 400 دیگه اکای ما میرم اما اکای اکای چیزا میشه اکای همین 500 رو بودم اکای 500 رو میمونه 300 دیگه میریم رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 شه پلنگو 20 رقم 5 رقم 5 20 رقم 6 او 10 رقم 7 می فراد وارا شود رقم 7 خود رقم 7 23 رقم 1 20 رقم 2 خوک کنه اکایون بول رقم 7 اکا با 20 او شامگه من دارش بوشه رقم
یک اکاجون تبریک میکنه او شا اکای تیمور شیپالان او میگه من در شما شروع نه نارتون بینو شیپالان گو نارتون بینو شما شیپالان گو شما دین من در شما چی راست پا خطو بلاتانی اصلا می حاضر اصلا می اگر شیپالان گو اکاجون اگه دو سه خود دیگه میگو بگذارم خم بود که میکنم خوب دونی دو حفظ دیگه را بیشتر بیشتر اون میگم دارم دوام بودا ما اونجا مثلا گری اکای ترینکا هزار میمونه اکاجون من 1400 دیگه اکای ترینکا میگه تیمور اکای همید 100 دیگه دونه اکاجون اکای 0706 اون 800 دیگه اکای بخردی میمونه اکاجون من 300 رو دیگه من شروع نه اکای میاد 20 اکای 2 20 اکای 3 10 اکای 4 23 اکای 5 20 اکای 6 11 اکای 7 شیپالانگو 20 اکا بول اکای 4 اکا با 20 او شامگه من دارش باشه اکای 5 اکای 4 هم اکای اما اکای کی دا بوی تا بود او مگه شروع نه اکای همیجون 6 پاس باید رقم بوز میکنی شیپالانگو گاب نیست اکای یک باشه اکای یک اکاجون اکای 6 مخوله شیپالانگو اکای 6 مخوله چی میگیرش اکای فایزی بوده شیپالانگو نمیشه اکای ما چورده اکای پام بریم اکاجون دا واتساپ کی نمیشه اکاجون هم بودم تو جا سعی نمی‌کنم اکاجون پول حرکت که 0706 سلام علیکم اکاجون صدی خوبی سلامت اکای ما میشون سمول بیا که خجالی های این اکای ما 200 قرض داره اکاجون نیک تعلیش کردی اکاجون شناختم شیپالانگ شناختم اکاجون اما قرض داره میدونی اکاجون ما من شروع نه اکای رقم 347 شیپالانگ 1400 و 1700 میمونه اکای همید رقم یک 6 شیپالانگ اکتا 6 پاس کرد یک او میشیم اکای 0706 شیپالانگ میمونه شیرینات 700 رو دیگه اکای باهردین رقم 3 5 اکتا میمونه 200 دیگه بین شیپالانگام دو فامیل کوچیک‌ها میشه رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 خوکی خنه اکاجون بول رقم 5 اکال او شامگین با 22 داده من داشت میشه رقم 6 اکاجون اگه کس رقم 6 نمیگه شیپالانگو اکاجون خرطو تا پاس میکنی برای چی ساعت دوبل مینوس اکایی 0706 فهمیدو دا واتساپ دارم نرسیما چند هزاری اکاجون چند هزاری صد روبلی اکاجونو همین دماغ پیک بکنیم ای اکای حکم پاس نمیده اوشا بارا ایستو اکای همیجون شیپالانگ بچه خوب نداره اکا 500 دوم اکاجونی من کبیم بیم میگم وارش دای وقت دو بچه جهرات رو برو
فهمیدم خوبه خفا کنم آخه چند ورشید اکانجون کارتا وارا اگر 5 جواب وارا کرده پلنگو 300 روبلی وارا کی میدونه شروع اینا 5 7 وارا کرده بینش پلنگو 5 جواب وارا اکای بعد اینجا مخلوق اکای بعد خون نمود خیلی ساعت هم ساعت شد بینش پلنگو وارا کرد شروع اینا رقمی 7 5 اکای همید رقمی یک بله ما باش رقم یک درو وارده اکای نور هفت بولده رقمی درا اکا جانو 7 5 خیش کرده برای شیر پلنگو 3 4 6 وارا اکای میروب جان ها شیر پلنگو اکای تیمور 3 و 4 شما گرفتای رقمی 3 و 4 شما گرفتای رقمی 6 مخوله تو خدا وارا شیر پلنگو رقمی 6 دکی بتون شروع دا رقمی 6 مخوله شیر پلنگو